Aqui a معلوم شد نه آخه ایشون سال 33 سکون شد خیلی در اومدن شما در کار اکوام اکثر شما رفتم میگه شیر پالانگو او اکر ماجا هم اشخوره نه ایشون تانوشه نه نه هم میوش نه نه اکر ماجا پنج اکثر تو شما اکر ماجا سلامت تو خوب تیجا نه جون اون میگه اکر ما پنج شش çok iyi arkadaş sağlamatı çoğulu koru vuruş kan akacağım. Ve makadını müdür rakam gençleri ne? Akademi müdür rakam gençleri ne? O arkadaşlar çocuğum şu arkadaşlar şu rakam ya verin dersi. Akoy ki rakam ya Timur Paris'tan gireyim ayala arkadaşlar şu rakam ya. Şu arkadaşlar çocuğum. Kız Singapur здравствуйте. Ne makadını rakam gençleri ne? Ama maksakın şey palango. Au. Akademi. Nerede bakar madem öyle ben bir şeyler. Oğuz mu benim çakacağım? Ama aksak şoma değil. Ama da akar macun ama şeyler. Akar mal sari gel. Mey. Akoma dur akam geçiyor falan go. Şehir name duruyor akacağım ama. Akar milyon dildo şu akacağım. Ve dur akor akam geçiyor daha sağda game. Abi megen böyle şey falan. Oha maksak şu şey. Gıl dal. Takar milyon çocuk kurarken kanlama işler şeyler. Çocuğu da iyi.
اکر اینجا دیلدار رقم 3 یعنی دالش اکر شامشان نهستاد پارت 800 دیگر یعنی دالش هم اکساق شان شده هم اکساق شان کنون میدونیم شپانگو رقم میگیریم موزه سال میکنیم شده میدونیم رقم میگیریم موزه سال میکنیم اون میگن شیپالانگو هم اکساق شان شده زنده و سربلند و خنابول شده كلها دعوة كذا كفن سار كذا شرنا میدونیم اکجان رقم میگه شرنا میدونیم رقم میگیریم پتون بوزی نچیند میکنیم شرنا زنده و سربلند خنابول شرنا هم اکساق شما اکجان هم اکساق شماده دوست اون باشد که گیر دست دوست در پریشانی و در موندگی میدونیم اکجان رقم میگه شیپالانگو گلگال زیر سنام اشاره ساله که بیان که بچه ها شرنا کاری بچه ها جمع شدن نکه گره شام بود شام بود برو مبا میدونیم اکجان رقم خوله میگه شیپالانگو یک دو چور یک دو چورون و یک دو چور خوله شرنا زنده و سربلند خانواده بشین او میگه من شرنا هم اکساق شما شیپالانگو هم اکساق شده زنده و سربلند خانواده بشین اکجان میدونیم رقم میگه رقم یک دو چور خوله شرنا یک دو چور میدونیم اکجان مرحمت شرنا اکو رقم میگه مرحمت میدونیم رقم میگه شیپالانگو بوده سر کنیم اکجان رقم میگه مرحمت شرنا مرحمت رقم میگه این هر تون شرنا میدونیم اکو یک دو چور خولی مونسه بگه شرنا اکجان میدونیم رقم یک دو چور خولی مونسه اکم اینجا دیلدار و همجا کجان میدونیم شیپالانگو میدونیم رقم میگه زنده و سربلند خانواده باشین شرنا توی در این خانه مبارک شنگه میدارش اکجان میدونیم رقم یک دو چور خولی مونسه شرنا اکو یک دو چور خوله شیپالانگو یک دو چور اکجان میدونیم شیپالانگو رقم میگه شرنا
جنون بهاش دست کمی آری دست گیلش دست کمی آری او بریم اکا جنون بدون رقم یک دو چهار خالی مونده شیرنا یک دو چهار خالی مونده شیر پلنگو اما اکساق شک هم بدون شیر پلنگو رقم میگیریم شیرنا بدون رقم میگیریم دوزه سا بکنیم میگیریم داوش یک دو چهار شیرنا اکا جنون رقم یک دو چهار خالی شیرنا بریم اکا جنون رقم میگیریم اکا اینجا دلدار همینجا اکا اینجا دلدارو اکا اینجا دلدارو شیرنا همینجا کنیم بریم اکا جنون رقم میدونم میگه شیر پلنگو میدونم رقم میگه باورینی مردی شما رو قلی بچه ها دیدیم میدونی شنید رقم میگم اکا جنون ما میدونم اکا رقم یک دو چهار خالی یک دو چهار خالی شیرنا اکا جنون میدونم شیر پلنگو که رقم بگین شیرنا اکا ببینم میدون بریم اکا جنون خوش آمده همه کسا میدونم رقم میگه یک دو چهار بدبخت خوبی ای اکا گرگلی دوبرو پجال و رقم دو میریم دارشی بولش میشی اکای گرگلی رقم دو اکای گرگ با شاب پوفتی با میدونم دیگه ندارم آدم تا با زنگ زفتی سوا پارتو او اکای خوش جون ما خوش آمد اکا جون ما سوزش ما اکا جون سلامتی و سوسی ناردیم اکا جون خوش آمد اکا دوبری ابیت شیپلنگو رقم یک چهار خوله شیرینا اکای خوش وقت برشکک شوی تمام اکای خوش جون یک چهار اکا شیرینا بریم یک چهار اکای خوش وقت حرکت میکنه شیپلنگو من اکا همینجا دلدارو همینجا اکا همینجا دلدارو شیرینا همینجا اکا بریم دارشی بولش میش اکای گرگ پولش اپارت هزار پارت اکا گرگ میریم نفسه دیگه شما اکای خوش وقت جون رقم یک چهار بریم اکای خوش وقت رقم یک رقم چهار بریم دارشی شیرینا آقا شیپلنگو تو سوال که اکا همین دلدارو همینجا اکا جون همون میگم اکا رقم شما هم اکا خیلی سم خوله همون میگم هم اکا شما شیپلنگو زنده و سوالان کنه باشیم بریم دارشی دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درماندگی
всем добро пожаловать, всем добро пожаловать. Ако оля ту савал мекеме раками я ту савал мекеме кадой бола шефаранго. Аф мебинем аке шпазон ру ту روی که اوش بر میرکنیم اما اکر شپاز دستال پاده میرکنیم میم دارم شما اکساف شده رقم از سوال میکن شرینا رقم شش میشون در شش شده هم اکساف شده اکو مدرن شفاوانگو رقم میگین رقم سوال آفون خولیه اکه همین دیلدار همینجا اکه میلیون دیلدار فعلا همینجا که اون مگه میرن شفاوانگو از زنده و سربلند خانوما دوشیم توی دانی خانوما و بواش مگه میرن دارشید بگه جا بگه دیلم بگه نه کنی شرینا زنده و سربلند خانوما و شفاوانگو هم اکساف شدین تاون دوستان رو کنه دوستانی مهمان رو در جهان به دوست بودن کسی او شوال شفاوانگو اکو رقمی مرحبا رقم استمون رو بافون خولی هست اکه جامعه دوستا پوش نفرتن میری دارشید اکه دوی رقم شش خر میریم یکم خودم بکشم همه در بود دوری همه در پیشنهی میریم دارشید کسی میزن او شش اکه شباق دستات پاکته میریم اکه اکبر جون 5-6-700 اکه اکبر جون اکه شمشو رقمی 800 اکه اگه رقمی 900 اکه شباق رقم اکشو او سه خلبون میریم دارشید رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 10 اکو بگو رقم 6 رقمی افغانی او اکه همینجا 500 پاکتن دارشید هم اکسر شوشه پاهنگو من دارم چکرم افتیم دو برو پجال واد اون میگم اکه فاکتون پاکتر کدومی ما اکه همینجا 500 ماشینه میریم اکو من هم اکسر شوشه پاهنگو زنده و سربلند خانه بولوش همون میگه میریم اکه شوش رقم یک چو پاکتر کدوم زنده و شوشه پاهنگو هم اکسر شدیم دوست اون بوشه بگیر دست دید در پرشانی هم در درماندگی میری دار شکل هم اکسر شده که ایفه نه ساله که او دوم جوجه شوشه پاهنگو چند وقت وقت واقع شده میریم دار زنده هاشی رقمی هفت این شوی پاهنگو اوش را رقمی شده که رقم رو میگیم اکه اونجا کارت کشتگیم شده ایفه که شکل میریم دارشی اکه اگمان 1100 رو دیگه دونه اکه شمشور شیپان 700 رو دیگه دونه اکه گیر شیپان 800 رو دیگه دونه میری دارشی اکه شواخ پافتو اکه شواخ جوابت پافتو که جون اکه همین دیلدار رقمی 3400 دیگه دونه میری دارشی پس گاه اکه جون اکه رقمی باشم مرحبا رقمی یک چورمون خوله اکه شواخ شون شینا زنده و سربلند شفته میری رقمی پافت رقمی 7 10 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 10 اکه شمارون شون شینا رقمی 3 رقمی 3 33 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 22 اکه اینو بگو رقمی 3 آش رقمی 4 اکه رقمی باشو مرحبا رقمی 1 4 خواهد چاگی جواب نیست میرین شیپالنگو هم اکسر شون اکادمی ما زنده و سربلند خانوادتون توی در این خانه مبارک شد لبگردی جا بگردی لبگردی لا خوله از هم مزاگه نمید ترامزه بریم اکوی ما بدون رقم این شیپالنگو رقم یکم خولیمون او شانگو رقم این دیلداز رقم چوبیر اکش بازو شما شینار زنده و سربلند شکرده ما اون مگه این شیپالنگو این نارتون میشه دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اکبر رقمی بر همه رقم یک خولی هست سه زن رقم چون تو تاف نکنی شیپالنگو نه تو می شیپالنگو میری دارشی اکه اکبر جون شیپالنگو 900 رو دیگر اکه شمشور شیپالنگو 600 دیگر اکه اگه اختمون رقم 2 چایی تا که جون 600 رو دیگر
اکا همینجا رقمی 3 صد رو دیگه یک مخولی ما میره داشت اکا رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 10 اکا جون ما 300 برای دو رقمی 7 رقمی 2 برای کشه پلنگو بریم دارش اون میگم اکو هم اقصاق شما دین اکو رقمی شما رقمی خوری 7 2 برای کشه 300 برای شه پلنگو اکا اکما رقمی 5 6 دوارده میریم اکا همینجا رقمی 3 دوارده میریم اکا گل چهار گل شینا 5 6 3 میریم رقمی 4 اکا گل پافتور کنه برای هم اقصاق شما اکا گل جون جامعه شینا اکا گل 4 دوارده میریم دارش هزار 500 شد رقمی نگم خولی بود نبودی بسته میریم اکا جون هم اقصاق شما شه پلنگو اکا مدریم رقمی میگه رقمی نگم خولی کاس مثلا شه پلنگو او شما 1500 بود او میگه میره شینا زنده و سرمالان و کامابا بشه تو در این خونه و بوران شرال هم بگه دیجا بگه دیلو داشتی این نارتون شه پلنگو پنج خدش اکا یک کیلو 500 رولی اکا هم اگه مواجه میگه 5 خدش 500 رولی هست کمون یکم خد بگه بین داشت زنده و شکر این مرافم او میگیم اکا هفت نشون داره یک بین یک خوله ایدون شه پلنگو 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 بریم اکایی انا اکمالجون شه پلنگ اکایی 5 6 minut 300 رولی دیگه رقمی ساکایی انا همینجا شیپان 600 رو دیگر اکای گل 300 رو دیگر من دارش همه دا بود ولی همه پیش روی من دارش رقمی دو کس او شش پلنگو رقمی دو 12 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 3 ولی او شبکه شام شد او مگه میون 22 دافاش کرد رقم یک میون شده هم اختار شده پلنگو زنده و شکوی من رقم یک میون خوله میون درست میون سه رقم شانشوش کرد میره دارش اکادون رقم یک میون خوله شده نه میریم هم اختار شده پلنگو دوست آن واسه گیر دست دوست در پریشانی در درونگی او میگه میره شده پلنگو هم اختار شده اکو میدون رقم یک میون خوله شده نه زنده و سربلند خانواده او میگه شه پلنگو او میگه هم اکثر شما دیم میریم دارشی جانان نیلان با پیش میگیم شه پلنگو جانان نیلان با پیش اکه اگمال شه پلنگ 100 روبل دیگه دونه اکه شمشون شه پلنگ 2600 دوشه اکه گل شه پلنگ 100 روبل دیگه دونه اکه همینجا شه پلنگ 500 روبل دیگه دونه یک مون خوله شه پلنگا که رقمی شما همه رقم یک 23 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 بو رقم یک او شاکم داشت رقم 2 اکم 2 رقم یک خوره شه پلنگو او میگه میشه پلنگو او میگه اکه اینجا هر رقم پاته شینه اکه جون هم مقصد شده زنده و سربلند و خانواده بشین توی در این خانه مبارک شد لبگدیجه بگدی لبگدیجه بگی میره زنده و سربلند و خانواده بشین من در زنده و شکرانه ما هم اکثر شدیم تا این دوستان رو گونه کنید دوستان مهربان رو کنید در جهان به دوست بودن مشکل است
مشکلاتان که دوستان بوده ve rakami döme şey falan go rakami algon xoliya akora sangi marhama da kalon do çok gavnes akora sangi marhama rakami dömo yagon xoliya şey falan go rakami ya xoliya me akar sada kita ka şansho şey falan hazır sada rüzgadına akar gül şey falan sada kita ka milyon şey falan çoğu sada rüzgadına ve daha rakami de şey falan go siyah rakami se sedama rakami çor da rakami pan 12 rakami şaş بسیار rakami بسیار rakami yak 11 bu rakami se akar oşan rakami çor akademi model şey falan go rakami akar pahtoj şeyna هم اکثر شش پلنگو زنده و سربلند خانواده داشتیم توی در این فرام مبارک شد. اکر گریجون اکر که چه تفریح کنیم. دوباره اکر مردم گرم نکمریم. رقمی 6-5 خوله شش پلنگو اکر دیگر مردم رقمی 6-5 خوله بود. این مردم مکشوشی سرکتی. اوکی اکر گریجون اکر که شده 6-5 خوله مون رقمی 15 رقمی 14 رقمی 3 رقمی 4 میریم. اکر میجون دلدار باشه شده. Ama şey sağa kadar onu sağı göl gelmiş vakti. Akar şey falan şu an dönmez zinde o şakamayı. Akar şanşo da kamera fakacağım hazır aşısa diye bunu. Akar gör şey falan da tabii ki akar milyon şey falan da sadece diye bunu. Ve şey palango masası yapardım şurada. Ama megan akşam xola akşam pan şaş akor buzigar bir aymaydan küçüşün şey palango. Akor buzigar küçüşün şey da میدونیم اکادمی ما میدونیم شی پلنگو اکادمی میدونیم رقم گرم رقم یک 5 خوری مشکلی نه میدونیم اکادمی رقم یک 5 خوری اکا گردون تا رقم کشیده او میگیم میدونیم شی پلنگو هم اکثر شده زنده و سربلند خانمو بشیم اکادمی میدونیم رقمو خوری شیری نه یک 5 اکادمی میدونیم رقم شی پلنگو رقم یک 5 خوری شیری نه هم اکثر شده زنده و سربلند خانمو بشیم توی در این خونه توی خونه البته کلیش دارم سال 11 شده میدونیم میدونیم اکادمی ما گفتی گپو میدونیم ما را عصبی نمیکنه شیری نه میدونیم اکادمی میدونیم شی پلنگو رقم میگیم اکادمی ما شیری نه میدونیم رقم میگیم اکادمی زنده و سربلند باشیم خانه آباد باشیم توی مبارک شد شی پلنگو فقط اونا بهت نگه خیلی از تبریکات کنیم در توی بگه کدام خیلی سر گوداشن خدا از من یک میگه شوش نفهمم در توی اگه زن درست در توی شمارده ایتایی دومده دور خدا از من یک شوش نفهمم اکای گل بیگا دو آدو شخصا دو که گویی پلاشه اینا اکای گل بیس حال خدای
اکجون ما نیمود بگیم من چند خودی رفتم مینوس دنیل o şekilde bugün. Arkadaşlar şöyle yak paylaşacak bugün. Tamam arkadaşlar şuraya bir tak şeyler. Arkadaşlar gözüm خودم پرت چی مورد ممکنه تا شینا ما arkadaşlar بخدا شما باور نمیکنید خیلی arkadaşlar اینجا میاد بازی پیشنه کانال یا arkadaşlar دیگه حافظ پیشنه کار میکردم اینجا. این arkadaşlar اینجا میدونه. ما پروز داریم کار میکنم بخدا روز کاری میگیریم arkadaşlar ما. همین خیلی استوریکا چه فرقی میکنه که لباس توزیع در جای خود گاهی مثلا جلو و دوباره با داکیمنت که من دارم همین جای برای جای میدا نمیدونم که yüz gırgır سپارتگی arkadaşlar şöyle yak komada bir kapı mikrofon şey falan go تو دام durmadan yak komada بریم اصلی تو خیلی پافته میریم چون مردم اینجا اطلاع نمیتونم ما حیران شما که فخر ما چونه کنید یا اکی شمشد 1600 روی دیگه از اونا اینه 1500 بیارم اونا میریم درش اکی گریجون آوشه در جوه هم برای آقا که چه گرد میریم رقمی چور 3 دمه رقم 5 10 6 22 7 21 1 21 2 12 3 vali چور شهر رقم 5 میریم اکو بازیگر پیشوشتن بلند وقتی ما حیران داری وقت بابا میپر میشه پرتو نریم اکجون ما هم احساس کنشه پرانگو زنده و سربلند خانه باشیم توی در این خونه واقعی خیلی بخدام من میفهمم خونه شو مردم هر پلک بده رو خونه شو را نجه بود شد میکنم نمیش کار داری هوا گرم که اصلا کار داری میره شیپالانگو چور زن خیلی پای میره زنده و شکر با میدونیم رقم میگن شیپالانگو میدونیم رقم میگن اکجون ما رقم رو یک شاش 5 خوده یک شاش 5 همون میگن شیپالانگو یک شاش 5 خوده شیپالانگو یک 5 6 خوده اکادمی ما چهار بودش نمیشد که من دارم همون سال میشن شاید برایی نه درست و اکتر گرگری ها تو بلند ما میاد آخوان از شماره اتام یک بوزینگر رو باور میکنه که خیلی بوزینگر که میرن یکی رو دکه بگیم برد رو آخی برای 1000 رو که بخیر دارم تلیفون در رو میکشه اخدو ما کسی که همون پرده بمیگیم تلیفون هم میکشه آخی برای قرض که اتمام اما ممکنه بوده نه همان در وارد من پرسنده برای کلام بود اصول ماله کارتن سیم میدن همون کشته دیگه زحمته در رو بخواد تلیفون میکشه اکای شمشور رقم 7 تو قیقتایم عبدال 400 خجون اکای گرجون 400 اکای امجون 800 اکو رقم 1 6 5 کنیم بلند وقتا کشنه اگر اکای گرگ اکنه من فهمیدم اکجون نه پروس همه گونده اکا اگر من وابشه خرز مونه میتونم اکجون پروس هم برای کلام بود برای 9000 بود 9000 5400 بود در رقم درو بالا بودم اکا 1000 نرسده بود اگر این قرض ممکنه که دوباره با ما ادمین بود زنگ زد پرسگی بود تو اکا میخواهیتون 1000 نرسده چکارش کنیتون گفت خودت میدونی ما کوردون نیستیم تو قرض ممکنه دنیا میرسه بگی ادمینش گفت من تو خیلی خیلی اگر ندارم میپرتم ما دوام خب واری دوشون که بخد و که اونا شو برن کارتش نزد اخی نزد
ما برای 1000 بزنیم یک روز کنیم یعنی نیم روز گم میشیم روزی کنم 2000 که جنو 2000 مردا جای خوب متخای خورد و خورم میتابیم چیزی میخریم شو تموم شف شای اینا اکو میدون رقم میگه شروع نه اکا گرگره اکجو پانیا که میشه خیلی شروع نه اکا همینجا نختا اکجوی حسور کتاب شروع پالان اکا همینجا اکجوی حسور میشای اکجو نمیدون رقم میگه شروع نه سیلکا پارسنا شروع نه بوناگن که دست دوی بوزیم سیلکا پارسنا شروع از چوب دوران از شای دوکی آشه چقدر دینا گفته پنجا که میشن کاکا شای رودکی رودکی شان نویه رو دیگه کاکا شای رودکی دکی چوه اکو میدون رقم یک پنج شش خوله اکو دونه اکو رقم گی مرحبا میدون رقم یک پنج شش خوله شیر پلنگو اکو میدون رقم یک پنج شش خوله شیر رودکی از کجا پنج رو دیگه گوشم این بخت و گیوگراف نه خونده ممکن نمیدونی نوع شهر کی تکی جای چی تکی جای پنج رو دیگه اکو پنجاکه این پنج رو دیگه گوشم اکه شانسو پنج رو در کنم طرفه پنجاکه این اکه گرگاری پنجاکه ما رفتگی هم کورس موندم هم کورس داشتیم توی رفتگی نه که جای که نمیدونم کارو چی جای کمی 2017 2016 بود 2016 و 2017 اونجا کانت او سه آماده گرد بگیریم نه اونجا ما رفتم دیم میرم اکادیون رقم میگه شروع نه پنجاکه بیاد مردمی میمون دوستان ورمو نمیدونم کاری 2016 و 2017 همونجا سرش رو لگه بگیم انا اونجا ما رفتم دیم اکر بخته و بوزی رفته شیر پلنگو رقم یک پنج شش خوله اکر بخته و رقم یک پنج شش خوله شروع نه رقم میگیم بوزه سال میکن شیر پلنگو اکادیون ما رقم یک پنج شش خوله تمام کاراش یک چور شش یک چور پنج خوله یک چور پنج ولی این چورا پاس میگه چور میده به محکندش رقم چهارم یک شش اکادیون شیر پلنگو رقم یک چور پنج خوله یک چور پنج میره اکادیون رقم میگه رقم یک چور پنج اکادیون ما رقم یک چور پنج خوله
وقتی اکر گیرنه برای خرزوتی آدم بود میدونم اکر خیلی بازی میکرد بازیگر سوز نبود بگم من اکر بازیگری کانال اخیرم بود وقتی زن میز اکر داره هونه 500 رو پارتو خیلی پارتو شد وقتی اپلیک کردم حرمتی بعد دا خیلی با پارتو یا بگه 1000 پارتو خیلی با پارتو وقتی هم اخیرم 2500 گفت و اکر داره هونه زن گوزد بلیسو خدای بدرشون اتوی با ماشین اکر والله بیلو گویمی تا بگه ها ما دادم میفرخه تا بگه نگفتم دعوی دکه چند 5-6 da böyle hükümet şey başa bazı kort tabii. Diğer gün boşuna bakın telefonu işte. Ya ben okuyayım şey ben bir kağıt diyeyim. Ya başım mağdum ki işte ha. Arkadaşlar çocuğum ne zakini ana. Yakini az olur bir şey. O arkadaş sağlığımı şu an arkadaşım var. Akıl bu rakamı khona rakam ya 4 5 7 خولش یک پاس arkadaşlar شما bir بچه‌ها جان که بچه بازی کشید نه با شام بازی میکنین روزم بازی arkadaş فهمن چرا گیر تا arkadaşlar شما bir بچه‌ها اومده تا شید نه میرین arkadaşlar ما رقم 4 رقم 1-5 خوری میشه پلنگو رقم 1-5 اما میگم این arkadaşlar شما یه رقم من رقم شخصی خطون بازی کنم arkadaşlar شما این اکر قهرمان و اکر یه پول پارتوان بگه اکر جون اکر اینجا بشه برای رقم دوام میتونی اکر شام شد بیا بچه اومدن بازی کشید نه اکر قهرمان جون رقم 1-5 خوله کداشون گشید نه بیا اکر اینجا میتونم تیز اون نشه 1-5 اکر علیمرو رقم 1 من درشی اکر علیمرو رقم 1 و رقم 5 اکر قهرمان 5 بگیم شیر نه اکر قهرمان 5 بگیم اکر جون اکر قهرمان رقم 5 من درشی اکر قهرمان رقم 5 tamam اکر علیمرو رقم اکر قهرمان رقم که شیر نه من درشی گوش میش اکر سادمون شیر پلان 500 پالا 400 دیگه شما میریم اکر علیمرو جون خوشا اکر جون رقم ما اکر قهرمان رقم که میریم اکر شمشور شیر پلان رقم 7 1400 دوری اکر گل رقم 2-6-400 دوری اکر همینجور رقم 800 دوری شیر نه من درشی tamam اکر وقتا دو خولش رقم تو شیر نه اکر سامون رقم 400 و اکر علیمرو اکر قهرمان رقم که میتونن شیر پلنگو Allah Kartlar sağ olsun. O zaman ama ne olacak? Akar kahraman hafta tutarsan Akar kahraman hafta tutarsan Akar limon sesar tutarsan Benim akademi هم اصلا شو تفاهم زنده و سربلند خانواده شد. اگر وقتی اونجا مثل خودش رفتن تو شدن هم اکثر شون که سن добро пожаловать на канал Азизтарин Кафе. Ака қаҳрамон ака Алимурод омад як бургар хотро хонмон. Вай. Ака қаҳрамон ака 5-600 дига дуна. Ака шамшор ака 1400. Ака гир ака 2600. Ака амҷо ака 3800. Ака самон ака 400. Ака Алимурод ака 1 200. Медаш 1 2 3 4 5 6 7. ҳама дар бурд бори ҳама пешравӣ меман рақами 5 шепалангу ҳама аксар шуда кадем рақами 5 22 рақами 6 20 рақами 7 21 рақами 1 20 рақами 2 10 рақами 3 20 рақами 4 акаи суадмурод рақами 4 12 ако бу рақами 5 акаи қаҳрамон шуд рақами 6 من در شام اکثر شوشوینا زنده و سربلند خانه باشیم توی در این خانه مبارک شد میریم در بگردی من
میرن دارشی بولش میشه پلنگو هم اکثر شدن زنده و سربلند و خانواده‌شون توی در این خونه مبارک شد. او میگه میشه پلنگو اکو یک لایکی میزن شده این همه بچه ها میگن شه پلنگو بزرگ میره وقتی هم اکثر شدن اکو یک لایکی رو زیر میکنیم و دیگه رو فراموش نمیکنیم شه پلنگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی زنده و سربلند و خانواده‌شون تا اون دوست ها رو نکنید دوست های مهربان رو نکنید در جهان بدون بودن مشکل است رقم 5000 رقم 6 توتاش میکنه شه پلنگو اکر قهرمانجو شدید اکو رقمی باشه مرحمت اکو میتونه رقم خورده بشه میریم اکر بختیار جون همینجا اکر بختیار مسعود میره دارشی اکر بختیار مسعود همینجا اکر میریم اکر قهرمان شد پلنگ 1300 روبل دیگر اکر شمشاد 1300 روبل دیگر اکر گل شد پلنگ 200 روبل دیگر اکر همینجا شد پلنگ 700 روبل دیگر اکر سوالمجا شد پلنگ 4300 روبل دیگر دین خود اکر لیموجا شد پلنگ 100 روبل دیگر نه دارش بله اکر همینجا بشه خالش رقم شد رقم 6 22 رقم 7 10 رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 22 هم اکثر شش پلنگو رقم 5 20 اکو بو رقم 6 رقم 7 میری هم اکثر شکل سوالو او شوی اکل سوالو چند کپو نبودی اکل مد اکی جو بودی اکل بیمه شدگی شینا بیمه شدگی هم اکتون بیمه شدگی نه دارشه پلنگو زنده باشه هم اکثر شوی دوست اون باشه که دست دوست در پریشانی و در درماندگی او زنده باشه که جمعه هم اکثر شما دیم این نار توش نار زنده و سربلند خانه آباد باشه اکو یک لایکی میزن شه پلنگو یک لایکی میزن میرین درکی وجود آموشه رقم این حرف میرین رقم شانس برمیونشتنی دست زد میرین درکی بولشی میش اکر قهرمان شیپانه هزار اول میمونه اکر شمشاد شیپانه 1300 شکرون 1200 روبل دیگر میمونه اکر گل شیپانه اختماع 600 روبل دیگر اکر امیجا شیپانه اختماع 600 روبل دیگر اکر سوالمجا 200 روبل دیگر اکر علیجا شیپانه اکر علیمون او من دالشی خوجه اکر جان شمشاد کشگی آخی رقمی هفت سه والا اینا فکر گلیه رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 او رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 میان تلاشگر شه پلنگو رقم 7 بسته ولید بسته مویخفک من دارش رقم 1 اون میگیم اکر شمشو آرام شو اکر شمشو آرام شو بچه گندگی من دارش شکریم و هم اکثر شده زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک میگیم من دارشیم ای نه کمیشره نه دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درماندگی او میگه من اکادمی من تو تمام دو اکادمی من هم اکثر شده یک لایکی رو زیر میکنی شه پلنگو یک لایکی رو زیر میکنی میرین دارشیم هم اکثر شما دید یک هفت زن رقم 1 میشه اکر علی مروجان پاکتای شینه رقم 1 میره دارش اکر علی مروجان و اکادمی من پاکتای شینه میره دارش زنده و شیرینه هم اکثر شما میره دارش زنده و سربلند خانوش اکر قهرمان شیپانه منتر 100 روبل دیگر اکر شمشوری اختماع 1700 روبل دیگر اکر گل اختماع 400 روبل دیگر اکر لیجانش اکر امیجان شیپانه 400 تا 500 روبل دیگر اکر سوالمجان 100 روبل دیگر اکر علی مروجان پاکتای شینه رقمی 1 میرین دارش 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم او شاکر امروز همینجا شینه میره مکتوب من هم اکثر شده پلنگو زنده و سربلند و خانواده‌شون
توی در این خانه مبارک شوند و بگردید و سوالای از رمضان و من دستر رمضان اکر لیموجو منشون فرمانتا جواب شده من داشتی اون مگه شیطانگاه هم اکثر شد شده زنده و سربلند بودوشی اکر لیموجو ایفر کتا پیش کشیدن من رقم یک زد او میز ساوی که رقم زد نیم درست ای ناتون نخواهیم من هم اکثر شده لایکینگ گفتمون اپلودک لایکینگ آخر که بخدود 5 پاس کشید نه گام نیست آن رقم خالی شما میشه که بخدود هم سال میکنه خالی میشه نه رقم هم خالی بود اکرش هم شده به تو ایفیل هم یک کش پول کارتا که من نسی گلش شیدا به اکر قهرمان شیپلا 800 روپیه گردونه که جون اکرش هم شد 1600 روپیه گردونه اکر گل شیپلا 200 روپیه گردونه اکر امیجون شیپلا 400 روپیه گردونه اکر سالونجا او اکر الیمو شیپلا 400 روپیه گردونه من داشت رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 که سالمو دیمو رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 شیپلانگو 32 او شاکرانگو رقمی 2 شیپلانگو الحمدلله میرم اکبر مرکز فرموزان پافتوی شیران اکرز فرموز 4 پافتوی گاب نیست میره اکرز فرموزان اکثر پسین پافتوی گاب نیست اکرز شمسین 7 گل کنید هم اکثر شما شیپلانگو زنده و سربلند خانواده دوشیم رقم 11 رقم 2 شیران هرکی ما رو از جدا میکند بله میگم بریم رقم 2 شیران او شاکی رقم 1 میگه 7 گل میکنن گاب نیست گاب yok اکر قهرمان 700 رو دیگر نشیران اکر شمشون 1500 رو دیگر اونا اکر گرگ شیپان آوز میمونا اکر میلیون شیپان 300 رو دیگر اونا اکر فرموزون 500 و 400 دیگر اونا اکر نمرود 900 رو دیگر اونا این داشت رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 اکر سالمو دیمو 12 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 31 او شاکر الیمرود 3 بار پاده رقمی 1 همین پاس 1 دارد 1 گل زور 1 اوبرد او شاکر من داشتی میلیون 22 شکست اکر گل پافتوی شیرین احمدی هم اکثر شاید شیپلانگو زنده و سربلند خانواده دوشیم دوست آن باشه که گیر از دست زیر تمام گرم هم یک کمه کشید از خانه میگه هم اکثر شاید دمید من زنده و سربلند و شکر هم اکثر شما دید اکر او میرسه رقم و خالیش هم بوزی میکنیم 4 بول بود 40 بول بود 40 بول پس 3 بول شد مکتانی 40 بول شد مکنیم 40 بول بود مکنیم رقم 40 تنها دو که یک هر جمعی پسایی اما همینجا میریم اکر قهرمان شیپالان 600 گردونه اکر شمشون شیپالان 1400 گردونه اکر گرگ شیپالان اکر میلیون شیپالان 200 گردونه اکر سالمیلیون شیپالان 300 گردونه اکر لیمون شیپالان 1400 گردونه این داشت دو اکر او گرگ 20 رقمی 3 شیپالانگو 10 رقمی 4 10 رقمی 5 31 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 شیپلانگو
بسیار اکا بو رقم پایین رقم 6 میریم اکا اگر پافتور کردن چهار شینال میریم هم اکثر شش فلانگو زنده و سربالان خونه بوزید تو در این خونه مو بورا شوا و بگردید لا بگردید لا مگه میری شینا اکا قهرمانجا او شینا نره دارشی بولشی میشی پافتور شد یا اکا گرجو شینا زنده و شکلی من خشون شیپالان توتاونی دوستان من اکا گرجو میریم اکا بختیور همینجا اکا بختیور اکر بختیور میره اکر بختیور میره رقم شمگی شینا شش دو فولاد کلاش میکنه میره هم اکثر شرکت 15 رقم 6 میشه فلانگو زنده و شنو ما شد بله اکر بختیور کلاش رقم شینا شش میشه فلانگو 6 دو فولاد کلاش میشه شینا بیش او کلاش میشه شینا اکر بختیور کلاش میشه شش دو هر چه میره اکر قهرمان در چنگ گندگی 1100 رو دیگر میریم اکر شامشور رقم 1300 رو دیگر میریم اکر گریون شون شینا میریم ششم اکر بختیار رقم 6 400 رو دیگر میریم درشی اکر میلیون شیطان 100 رو دیگر میریم درشی اکر سالماجون 200 دیگر میریم درشی اکر لیمون 1300 دیگر میریم درشی اکر رقمگی باشه مرحمه رقم 2 خوله شیطان رقم 6 10 رقم 7 20 رقم 1 23 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 یک دوازده چشم بو رقم 2 شینا او میگه شی پلنگو هم اکثر شکل من رقم میشه مرحمه رقم 2 مون خوله شینا اکادمی من رقم 1 2 مون خوله رقم 2 مون خوله شی پلنگو زنده و سربلند و خانواد و شکل رقم 2 مون خوله اکادمی رقم میگه شی پلنگو زنده و سربلند و خانواد باشین شیرین دوست آن باشین از دست دوست در پریشانی و در درماندگی نه تو میشه پرنگو نه تو میدیم میره نه شیرین زنده و شخصی ما زنده و سربلند و خانواد باشین هفت گوری تو دادن شده گرب نیست بره درشین بره تا هم اکر وقتی جا بگردم اکر وقتی چخلی هم شش هم دارم این تکجون هر دست هم این تکجون بریم اکر قهرمان شیطان 1000 دیگر دونه اکر شمشود شیطان 1200 رو دیگر دونه میریم اکر بختیار هر دو شگیرون اکر بختیار جو تکجون میریم اکر میلیون شیطان آقا اون اکر سازمان شیطان 100 رو دیگر دونه اکر لیمون شیطان 1800 رو دیگر دونه میریم درشی اکر بختیار جون بگید دل تمام گرم نیست اکر بختیار رقم 2 500 تویشون 400 دیگر دونه همین دو داخل تمام میریم درشی 400 تو 300 دیگر دونه 300 دیگر دونه شینا دوی خوله اختر کردیم من بریم اکر رقمی باشه مرحمه رقمی 6 خوله او میگه میره شینا هم اکثر شما دین زنده و سربلند و خانواد باشین درشی اکر فردا مثلا بودی روی صوت شرکی روشن تو تسین صوت شدون بریم درشی بگیم مدل کن تمام اکر قهرمانجو شیطان هر 100 رو دیگر دونه بریم رقم 2 20 رقم 3 10 رقم 4 اکر سالمون 20 رقم 5 3 توز رقم 6 20 رقم 7 11 1 12 اکا بو رقم پاشا اکادون 200 پلا او اکای با بوی سبزالی کشان اکادون اکای قهرمانون 200 پلا اکا شنه من درش هم اکسا شده شده نه اکا همینجون دلدار و پاسور شده من درشی زنده و سربلند و خانواد باشین توی در این خانه
مبارک شما بگیم داشت او آشتا دوستان اوینه یک دیگرن تا اونه دوستان رو گم نکنه بگیم داشت نرتون که پلنگو هم اکثر شما بگیم زنده و سربلند خونه آباد بشه بگیم داشتی اکر همینجا دیلدار و پاپتر چه نه بگیم اکادمی هم اکثر شما بگیم ها باشه اکر همینجا رکتا میکن شه نه رکتا میشنش بگیم شه پلنگو اکر قهرمان شیپان هست 900,800,700 میشه درختم تمیز کن 1500 روبل دیگر اکر شمشور 1100 روبل دیگر اکر بخد 100 روبل دیگر اکر همینجا شیپان اکر سامن او اکر لیمون 1700 روبل دیگر نه دارچی اکر همینجا رکتا میکن شه نه هم اکثر شما شده دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در شکری و در مفت زنده و شکران ما اکر همینجا 500 تا 400 روبل دیگرش میمونه اکر همینجا آمد خیلی شینا آمد اکر همینجا بریم 6 11 7 3 کرول 1 22 2 20 3 20 4 20 5 22 bu رقمی 7 رقمی اگر شده هم اکثر شده زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شما بگیم داشتیم 17 رقمی اگر میریم اون میگه شیپلنگو زنده و سربلند خانواده باشین دوست آن باشه که گیر دست دو در پریشانی در بگیم داشتیم 17 رقمی اگر اون میگه میریم اکر ساعت موجود شیپلنگ پافتره کدیم من دارشیم این روز پریکاو داده فقط برای توز ده کرول داما میره و کدوم رقم حاضر رقم یک سوتاش میکن شده میریم اکر قهرمانجون شیپلنگ 1300 روبل دیگر اون اکر رقم یا اکر 1600 روبل دیگر اون اکر من دارشی اکر بخجون شیپلنگ 100 روبل دیگر اون اکر همینجون شیپلنگ 300 دیگر اون اکر سوال موجود پاسوی اکر رقم که شده میریم اکر علیجون شیپلنگ اکر علیمرود 1500 دیگر من دارشی رقمی 1 22 2 11 3 20 4 12 5 10 6 20 13 7 10 ای او شایخ دا من دارشی 22 خزدار اکر ساعت موجود پافتر شی نه بریم اکتور من هم اکثر شیپلنگو زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شما بگیم دارشی اکر ساعت موجود پافتر که تمام اکر علیمرود برنز اکتر شده میریم هم اکثر شیپلنگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم اکر ساعت موجود رقم 4 پافتره کدیم ما میریم اکر رقم شما همه رقم 4 خوله شده اکر به مردم رقم 4 مون خوله شیپلنگو
Aka میلیون چهار سر پاس میکشه نه. هردش گامز همین دارش. Akay Kahraman Şeytan hazır sadır geldiğine, Akay Şura hazır pan, Akay Şamşu hazır pansar gel, Akay Bakacı olduğuna, Akay Eminci Şeytan sadır rubl geldiğine, Akay دو رقمی چهار رقمی سه اکر امروز انا شیپان اختمون 500 روبل دیگه اکر اینو بکنیم از دو تا روی پیسان شده نه میریم هم اکثر شما دی میریم اکجوری ما هم اکثر شده نه گل دا بلو تریزه رقمی دو دا رقمی سه بسیار رقمی چهار دا رقمی 5 دا رقمی 6 22 رقمی 7 12 رقمی 1 بسیار bu رقمی 6 رقمی 7 میریم او میگه میشه پلنگ او شاکر میگه زنده سربلند خانواده بشه تو در این خانه مبارک شوا گل نبوله رزا کس همون نوسکن خوش میجوش برزا زنده و سربلند خانواده بشه میریم دالشی بولش میشه کجانوی ما سیم دوبرو پازار دوار شش زن رقمی هفت میشه نه او نراتو میشه پلنگ دوست آن باشه که دست دوست در پریشانی و در درماندگی نه دارچی او زنده و شکلی ما هم اکثر شدیم ای دوست بیو که هم دار شویم نه دارچی رقمی هفت بریم ای شش هم مثل دیده اکه نواد 3 و 4 مونده اکه همین جا نواد 3 و 4 بریم اکه قهرمان شیپانان 1500 دیگه دونا اکه رقمی 7400 دیگه دونا اکه بخجا آه دونا اکه بختیار اکه همینجا صد نامه پارتشینا اکه صد میلیون نسانه کمون اکه نمرود 400 رو گردونا من دالشی رقمی هفت دا یک 20 دو بسیار سه دا چهار 22 5 12 6 20 bu رقم 4 من رقم 5 bu نوبت سومون اکر بختیار پافتور شیطان باید سودم بزنم من دارچی اکر بختیار شیطان پافتور کرد میریم هم اکثر شیطان دوست آن باشه که دست دوست در پریشانی و در درماندگی رقم میده اکر بختیار پافتور کرد او میگه میریم اکثر ما هم اکثر شدیم زنده و سربلند خانواده که توی در این خانه مبارک شد او میگه میریم شیطان هم اکثر شدیم اکری بختیار جان شیطان جان پافتور کرد میریم اکری قهرمان شیطان 1300 اکری رقمی هفت اکری 1300 اکری جان اکری شمشور اکری بختیار رقم یک پافتور کرد رقم دو پافتور کرد اکری جان شیطان 300 اکری سبزن زنده و شعو میگه شیناد اکری امروز شیطان 400 میریم دارشی اکری بختیار رقم دو پافتور کرد جواب نتاکر کارتا پاس بکنه مثل میره دو کس باشه بچو اکر سبزنه رقم دو خوله میگه شیناد اکر چکر که جوان دوست داره اکر عبدالرحمن سلام علیکم اکر جان رقم دو خوله مونده شیپالنگو رقم دو اکر رقمگی مرحمت اکر جانو
Ako men hiç kana geçer parango men xay. O zaman kimin? Rakam 5 12 rakam 6 10 7 10 1 20 2 20 3 22 14 Bu rakam şey anzunu ne var dumuna gel. Benim arkadaşım var rakam 2 خورده اکو رقم مرحبا شیرینات هم اکثر شوشه پلنگو زنده و سربلند و خانقوا بشه توی در این خانه مبارک شما لبوگریجا بگید لبوگریجلو شغلای اعظم هم اونو دسته دوازده برین درشی همون شش اون خولک اکو رقم 6 خولک شه پلنگو همون میگه هم اکثر شوشه زنده و سربلند خانقوا بشه توی در این خانه مبارک شما برین درشی اکو رقم 6 خولک اکای قهرمان شیرپلنگ 1300 روبل دیگر اکای شمشاد شیرپلنگ 1200 روبل دیگر اکای امیجان شیرپلنگ 700 روبل دیگر اکای لیموجان 300 روبل دیگر نه دالشی اکای 4 11 اکای 5 20 اکای 6 20 اکای 7 21 اکای 1 11 اکای 2 21 اکای 3 10 اکادمی باراش شیرپلنگو 300 روبلی نوپاگادی او اکای نوپاگادی سلام علیکم اکای شما شیرین بریم هم اکثر شما اکادمی ما سیم دوبرو پجال ول اکو باراش اکای 7 1 باراش 300 روبلی مرحبا اکادمی ما 7 1 باراش 300 روبلی اکای قهرمان اکای 5 می اکو مدرن باراش شیرپلنگو اکای لیمون اکای 1 برین دالشی اکای 3 4 6 سویبوش 6 خولیار دا باراش شیرپلنگو دو خول رقم 6 خوله اکجام می اکای اونجا رقم اکای پاگه رقم 2 خوله اکای علیجان رقم 3 من شیرپلنگو رقم 6 4 خولیمون اکای پاگه بعد بالا رقم 6 خوله شیرنا میگیش اکجام من اکل ما هم اکثر شیرپلنگو رقم 6 4 خولیمون اکای او شنگ او میگه من شیرپلنگو هم اکثر شده زنده و سربلند و خانواده بشیم تو در این خونه و باشه هم اکادمی اکثر کدام تایورک میتونم میگیم فقط میتونم شیرنا هم اکثر رقم 6 4 دوباره 300 روبل خولیمون است اکادمی ما میدونه شیرپلنگو 6 4 دوباره 300 روبل خولیه او میگه زنده و سربلند و خانواده باشه شیرپلنگو دوستان باشه بگیره در پریشانی بود در درموندگی کوتاه دوستان رو گونه کنید دوستان مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است یک دو باره کرده 3 5 7 1 2 3 5 7 1 2 3 5 7 1 2 3 4 5 6 بریم حالا توی رقم 5 رقم قهرمان رقم قهرمان جون رقم 800 رو دیگر چیدن رقم رقم لیموجون اولمونا رقم 3 رقم امینجا شیپان رقم 400 رو دیگر بریم کس بدن 1200 آشنا شیرین بریم گل در بولای تراکتور رفتی داشت رقم 1 شیرپلنگو 12 اکجان رقم 2 22 رقم 3 20 رقم 5 20 رقم 7 10 اخیرش دیدم زوی شیرپلنگو دو دواره زوی 1200 گیفت تکوش شوا من دارش همه لبو کارتون از بواره میکنه رقم 3 می اکای نو پاگد رقم 6 میگیره اکادمی ما هم اکثر شیرپلنگو زنده و سربلند و خانواده بشین نو پاگد زای رقم 6 اکادمی ما رقم میکنه شیرپلنگ جون من دارش هم اکثر شده زنده و سربلند او میگه من شیرپلنگو او میگیم سیم دوبرو پجال و شیرین
زنده و سربلند و خاناباد و شکرپلنگو دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی من در یک پس رقم یک و خانه اکل علی براجاق شما که اکل سبزاله رقم یک اکل علی براجاق شما 50,000 آن خواهد بود شما او مگه من در چه تو میکنه اکل علی براجاق بود تو میکنه 50,000 به مهر نمیشه اکل سبزاله رقم میکنه اکل نوپگری رقم میکنه میریم خلشی میریم اکل قهرمان انا رقم دو پنج اکل دو پنج شیپانان 800 داشتی 1800 آدم اکل شمشد 1100 رو بیدگد اونا اکل بخیر رقم دو نیستن اکل نوپگدی رقم 6 350 مثلا 350 200 دیگه دونا که جون اکل همجان شیپانان 200 دیگه دونا اکل علی مجاق شما شیرنه که جون اکل سبزالی رقم 1 رقم تمیکنی دارش اکادون ما هم اکثر شما زنده و سربلند باشه او میگه میریم جانان لب با پیش شام 200 پرت دادن راست میگی تمام اکل شام پاسی بوزه کرد بیان 100 روبل دیگه دونه بریم دارش رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 bu raqami şaşayım padasını yapmaz böyle. Ben daha ama aklıma ham aksa akan pagay o şaşena ham aksa şey falan o zinda o sarbalan bu konu bu şey. Ama mege mi şena dost on boşa gira das dost dar parişonu da darmondagi. Ben dars borç mi? Au dilam mazam bu. Lazım bu. Dilam mazam bu. Lazım bu. Elde klik ey mola ببین داشت تو رقم 6 رقم آسان کنیم هم اکثر شاید زنده و سربلند و خانواد باشین دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی او میگن شیطانگو من داشت هم اکثر شاید انا که من اکثر قهرمان شیطان اکثر من 1600 دیگر انا اکثر رقم اکثر شدمو اکثر من 1000 اوی دیگر اکثر دو پگلی 700 دیگر اکثر اینجا اکل سبزالی من دارشی رقمی 17 1 رقم 1 شیپانگو 20 هم اکثر شکر جنم رقمی 2 21 رقمی 3 میوشکن 10 رقمی 4 میوشکن 11 رقمی 5 22 رقمی 6 20 اکو بو رقمی 5 رقمی 6 میریم اکل سبزالی پافتون اکل رقم 1 پافتون شینه او شامی اکرمی داشت اکل سبزاله اکل میلیون پافتون شیپانگو هم اکثرشون شدن زنده و سربلند و خانواد شد توی در این خانه مبارک شاید لبگنجا بگردی دو من درس او میگه شیپانگو اکل سبزالی جو اکل میلیون جو جوابتون شیپانگو اکل دونه ما پافتون شدن او این نفتون اکل رقمی که مرحبا رقمی شدن 5000 رقمی شش تو تاش شدن اکل قهرمان لاچن گندگی 2000 دیگر کجون اکل شمشود 900 دیگر کجون میریم اکل نوپگدی 600 دیگر اکل میلیون پافتون شد اکل تکن 200 اکل سبزالی پافتون شدن اکل رقم 1 خوله شد پنگاف اکل سبزالی پافتون شد پلان yok tu parti aka میلیون جو اکل تکن شدن او میگه من اکل ما اکل ما شد پلانگو میدیم رقم میگم اکل جونو
رقم یک خوله اکم اینجا رکته میکن شیده بکفون شیر پلنگو نیره مکدونی ها مکساخ شون اکدونی مفسین دو برو پجال لواد زنده و سربلند و خاناباد بشن توی در این خانم و بوارک شوان لبگدی لبگدی لو میرین دالشی شیرین هم میرین دالشی بولشی میش رقم یک خوله اکم نو پگدی میگی شیده اکم اینجا رکته میکن شیده اول یک خوله رقم 3 و 4 پارت پوش اکجون اکم نو پگدی رقم 3 و 4 پارت اکجون اکم اینجا رکته میکن شیده تختانه اکم نو پگدی جو اکم اینجا میشه اکم اینجا نه چور پاس او اکم اینجا اوش هم پارت اکم اینجا چور پاس بشه میریم رقم 3 می پارت اکم اینجا جون میرین دالشی اکم اینجا رکته میکن چور پاس شیده رقم یک کمیتون اکن پاگدی اکن پاگدی رقم یک اکن 500 گرم اکن اینجا پارت چور رقم این خطا بود میکشه نه اکو رقم باشه مرحمه رقم 4 مون خوله شیرنا اکو رقم باشه مرحمه رقمی 4 مون خولیه نه اکو رقم دو میگه شی پلنگو میدونی رقم 5 من پیش بودم او رقم 5 رقم 6 میره رقم 6 30 7 22 1 20 2 20 3 22 دای 4 10 5 20 شاش و شاکر رقم یک میره اکه همینجا پاتر شده بریم اکنون من هم اکثر شد شد پلنگو زنده و سربالا موشیم همون مگه میشه من هم اکثر شد اکنون بدون رقم میگه شد پلنگو رقمی 4 خوله های میریم دارد شده رقمی 4 خوله های کدونی من 4 خوله بخویم 3 هم بخویم خوله های میریم داردشی هم اکثر شد شده نه زم دبوله تریزه کس هایمون نوت کنه خوش میگه ها و تریزه همون مگه میشه پلنگو سیم دو برو پجال و دوست اون باشه که گیره دست دوست در پریشونی و در درموندگی همون مگه میریم اکدونی ما همون مگه میریم اکدونی ما رقمی 3 و 4 خوله که اکدونی بخدا تامین کردم و شده میریم اکدونی رقمی 3 و 4 خوله شده پلنگو هم اکثر شما دوست اون باشه که گیره دست دوست در پریشونی و در درموندگی میریم اکدونی رقمی 3 و 4 خوله یک خدا نویس کنجی شد پلاگو اکو رقمی 3 رقمی 4 خوله و دامه بین ایمالی مرحمت اکو جلیتلو کسی گپو اکو قهرمان شد پلان رقمی 5 رقمی 2 شده 1800 گرم نشده پرای نکجون رقم یا اکو شانشو شد پلان رقمی 800 رو گرم پرای نکجون اکو نوک پگدی شد پلان رقمی یک رقمی 6 500 داشت 900 گرم میریم دالش تمام رقم خوریم 3 و 4 خوله موشه پلنگو شده نه رقم 3 و 4 خوله ما میدونم یک قسمی کور بور زندگی سیلکا پارتوی میریم او میگن شی پلنگو هم اکثر شده شده نه زنده و سربلند و خانواد بشین
میریم اکجون ما شی پلنگو رقم میگیریم شی پلنگو رقم میگیریم او اکجون رقمو خلای شی پلنگو میریم اکجون ما اکو میدونیم رقم میگیریم شی پلنگو اکو میدونیم رقم میگیریم شی نه او شی پلنگو میدونیم رقم میگیریم شی نه هم اکساخشون شی پلنگو زنده و سربلند خانواده داشتین بریم دلشید تا توانید دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل است بریم دلش مشکل آسان کنید کسان رو گناه کنید هم اکساخشون شی نه اکو میدونیم رقم میگیریم شی پلنگو لودی ویگدی لودی رقمی سه و چور رقمی سه و چور شی نه رقمی سه و چور خلای شی پلنگو اگر هر روزی برو اکه قهرمو بگو هر روزی بارونی باشه مردم ها بیکار باشه یا بارون بزنه اما دام میگیرن انا با کار گرین بید باشه ای بخدم بچه های مردم ها فهمیدن که میتون مردم اکی شو پول دارن هر روزی قرص خود از خود همین بودم که های مویستی که پارتنی بچه ها فرد بکنیم بو این اگر کم اونجا چهار تا گودم باشه دو بار بگاه پاسور تمام روز به مینوش بگذار میری کم اونجا ما هم قدمان نکنیم همون قمار گیته دارم چیزی زده یه ده پوست اکو میدون رقم سه و رقم چهار خوله در اکادون صدقه گاب بین مجدونه میکشیش کنه خواه رقم سه و رقم چهار خوله اکو رقم سه و رقم چهار خوله های اکادون رقم سه و رقم چهار خوله های شده میدون رقم گرفتنو او میگیم شری پرانگو او میگیم اکادون رقم سه و رقم چهار مو خوله اکادون میدون رقم گنشری نه اکادون رقم سه و رقم چهار خوله های شری پرانگو گفتی گفت هر کی ما را از تو جدا میکنم این نار توی شده اکادون میدون رقم سه و رقم چهار خوله های شری نه Номер 3, номер 4 пустой. Аркадион рақами 3 و рақами 4 хулай шуда. Рақами 3 و рақами 4 хулияй. Берем дарси борш меш паранго. Аркадион ма рақами 3 و рақами 4 хулай коима.
نه تو میشه نه اگر kahraman çoğu kaçırıyoruz. اگر تا همین سهرو گنیمیتی بوده تو ساعتين خربي يكا لولي بدورين مرة زيقا كلمة خي يقام هيدا كجوني ما داركم سخر بدورين باشه گریشش نمیشه بدون رقم گرین مردم بدون رقم گرین شرینا کجونی بدون رقم گرین شری پالانگو آخه اکد آدمو بیان آخه کفاره شرینا در رقم خوله کجون ای سر ما خودم بسامد بس رقم گرین بگین گریشش میاد رقم خیلی اکو رقم 3 و 4 خوله شری پالانگو اکجون بدون رقم گرین رقم 3 و رقم 4 خوله شرینا اکوی بوزینگر برای مایدون بوزینگرو لوبتیره ترینکاتیجی ترینکاتیجی اکو رقم 3 و 4 خوله داکی گیر بکه جون بریم داخل بکه اکا ادام نباشه اکا پرلوبه بودید خیلی میشه شینا مقصد ادام نباشه مگه اجدادشون کشیشونه یا مزمین اکا این نوب پگردی شیطان خیمونه 700 روبل دیگر من دارش رقم 3 و 4 کمی پگردی شهر سر رقمی 7 رقمی رقمی 7 22 رقم 1 20 رقمی 2 اکا مدون رقم شیطانگو 22 رقمی 3 30 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 bu رقم 3 اوشا اکادونو بدون رقم گشه پلانگو هم اکساق شو اکوی ما اکوی رقمگی مرحمت بدون رقم گشه پلانگو او گشه پلانگو هم اکساق شو زنده و سربلان باشه رقم 3 با 13 اوشا این دارشه پلانگو زنده و سربلان دو خانوما باشه تو داریم خانوم و با رشتم هلا بگلی جا بگلی اکو بدون رقم گشه پلانگو رقم 3 4 ما خوله اگه ادام باشه میتونه شه پلانگو نباشه خیلی رقم میتونه بزرگ کنه میرم از خجونه ما اکو بدون رقم میگه اکه قهرمان شیطان اکجون ختم ماشه نه 1600 اکه شادمان ختم 700 اکه نپاگه ختم 700 داشتی دو رقم دو 900 کنم دو رقم چهار رقم رقمی 4 رقمی 4 اکو رقمگی مرحمت 11 رقم 5 دا اکو رقم خولی میشه شیطان رقمی 6 31 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 11 اکو بو رقمی 6 رقمی 7 می اوشا اکایی نوب پگلی نمیگه شده نوب پگلی بریم اکو میگیدیم رقم میگه شیطانگو دومی رقمگی باشم مرحمت شیطانگو اکا رقمو یا اکا 4 رقم دو رقم خولی شیطانگو میتونیم اکو رقمگی رو مرحمت هم اکسا شو شیطانگو او میگه شیطانگو ای زنده و سربلند خانوابادشون شده دور کنم باشه دیگه داشت دور در پریشانی و در درماندگی میریم داشت شده هفت پاکش هم شد که گلی شد گل دکش هم شد
این اکا هفت گلاکوی را خنگیر باشه مرحمت شه پلنگو جانون ایلا بگه با پیش ده دونم بینم اکای قهرمان شیپان 1400 دیگر اکای شمشو شیپان 600 دیگر اکای نوب پگری 1100 روبیگر کرتا دا بودی برداشت هفت 12 یک شروع 20 دو 21 سه 20 4 20 5 11 6 11 bu rakami در کفش جوز اکای انا قهرمان جوش شینا من در تکوین خنگیر باشه مرحمت داره رقم شینا اکوین رقم اکا 4 تا رقم داره شیر پلنگوی اکا 4 رقم میکنه اونجا 4 رقم میکنه میرن دارچه بولت میشه زنده و سربلند خانواده توی در این خانه مبارک شود لبگه جان و لبگه دلو میره اکا جانه ما بدونیم رقم شیر پلنگو کجا که مردم بازیگرو شوی دیگی میرم رقم سه اکای قهرمان شیپان 1800 دیگر اونا اکای شدمون شیپان 500 دیگر اونا اکای نپاگه 700 دیگر اونا من دارش رقم سه 21 رقم 4 21 رقم 5 21 رقم 6 12 رقم 7 30 رقم 1 20 رقم 2 21 7 اوشا رقم 1 من بسی زد من درش لبگدی لو خولای ارزم اونو دفتر دامازم دفتر تمامه برم اونو تکی میپزم اکوی رقمگی باشه کنیم و همه اکوی رقم یه شیپالانگو هم اکسر شمالی رقشش میکنم جمع نیست رقم 3 و 4 پس کرده نه من 3 و 4 خولیم شروع نه رقم 3 و 4 خولی یک اکوی رقمگی مرحمه ده رقم 3 رقم 4 خولی شروع نه زنده و سربلند خانواده شد میرم اکو هفت در رقم یک سپاش میکنیم هم اکسر شمالی زنده باشیم من درشه اکادمی ما داریم رقم شیپالانگو رقم 3 و رقم 4 خولی میریم اکای قهرمان شیپان 1600 اکای شمشد 1000 اکادمی ما اکای نوپگری شیپان 500 میریم اکو رقم 3 و 4 خولی رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 اکو برای بدون 300 رولی شیپالانگو هم اکثر شما کدوم ما بدون برای 300 رولی شیپالانگو او میگیم تو کی میدونه اکای قهرمان رقم تمام خشم جنگی هفت یک برکه میریم اکای قهرمان دارم میدونه برده تمام هیچ کنی سر شیپالانگو اکوی مردم مرحمت برای 300 رولی های کسی اوشا 80 رولی کنیم من در شکر قهرمان دارم تمام میریم مردم ما جو شدیر دارم کنیم او زنده باشه شیپالانگو هم اکثر شمالی دوست آن باشگی از دست دوست در پریشانی و در درماندگی میریم 2 7 1 2 7 1 2 7 1 2 3 4 5 6 7 8 9 10 میریم در شکل هم اکثر شمالی رقمی 2 رقمی 2 20 رقمی 7 10 رقمی 1 22 خوش رقمی در رقمی 2
میریم اکبر افنگی مرحمت میریم دال شیفرانگو اکبر اکمال سه و چهار خولا شیفرانگو هر مقصد شانه دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی. بریم اکر قهرمان اکر قهرمان منظور مثلا 1300 میشه 1100 روبل که جمع پراوی اکرش هم شد 900 دیگر اکر میپگدی 800 جمع 500 و 300 میشه 1100 روبل دیگر. من ویدیو در خوب کنم چه بینم من اکر قهرمان میوز کرده ببینید برای که 300 میشه که گذاشته کنم در کدوم بدون اکر 3 و 4 خولا شیپرانگو اکر بدون اکر میگن اکر 3 و 4 خولا شینا اکر اکر 3 و 4 خولا شینا اکر اکر 3 و 4 خولا شینا اکر اکر 3 و 4 خولا دوم بیای مردم او توری میشه کردم اکر قهرمان 1100 شینا بریم اکرش هم شد نه 100 اکر میپگدی 1100 اکر جون ما بدون اکر میگن اکر 3 و 4 خولا شینا اکر اکر 3 و اکر 4 خولی یا شیپرانگو اکر 3 و اکر 4 خولا شینا بریم اکر جون ما اکر 3 و اکر 4 خولا شیپرانگو اکر جون ما اکر 3 و اکر 4 خولی یا مردم جوش نخواهی بریم و بخواهی بریم ما را زیر نکنی شیپرانگو بریم ما را زیر نکنی اکر افنگی لودی ویگدی لودی اکر جون بدون اکر یا شینا سه چهار اکر جون خونه 40 کیلو بودیم بخشی و دامونه در بودم چی با اینو 40 کیلو دامونه در بودم افیر اکر جون بدون اکر یا شینا
همین دیوارم وایرون که همین استوریش نکنم وایرون شد ولی قصد میکنم بریم اکادون رقم میگه شیرین اکادونو در کوس رقم داریم رقم میگه شیرین رقم خولی های ایمان چی او داریم دوش مخصوص لیکا پافتگیم باور میکنه 144 دارم موسیقی لیکا پافتگیم رقم خولی های بریم اکادون رقم میگه شیرین پارنگو بریم اکادون ما شیرین پارنگو رقم میگه شیرین او اکادون ما هم اکسر شون شیرین اکادون ما داریم رقم میگه شیرین ای جانان بهار شجاست کمی آی گل گلدانه در وصلی وطن شجاست سه و چهار شیپاوانو خوله که دونه ما اکادون ما داریم رقم میگه شیرین او میگه شیپاوانو هم اکثر شماده زنده و سربالان و شکل ما بریم اکادون ما بریم اکادون رقم خوله درون شیپاوانو بریم اکادون رقم میگه شیپاوانو بریم اکادون رقم میگه شیرین اکادون رقم سه و چهار خولیه یا اودان در شیپاوانو بریم او اکادون رقم سه و چهار خوله شیرین رقم سه و چهار خوله شیپاوانو arkadaş arkadaşım. Arkadaş şoför rakam ya. Tamam arkadaşlar rakam şeyler. Arkadaş şoför rakam eklemeyi. Rakami gel rakami çoğun. Rakami agam خوریم şey falan go. Benim arkadaşlarım var ham aksar şey falan go. Arkadaş şoför rakami çoğun eklemeyi.
او هم اکثر خرش پناهگاه زنده و سربلند خانه آباد باشیم. و کجانی ما هم اکثر خرش پناهگاه زنده و سربلند خانه آباد باشیم. توی مبارک شد. میرم کجانی اکثر شوفر اکثر کنیم بوده دامتشه نه. گل گندم اخدا دختر مردم بله. گل گندم اخدا دختر مردم بله. اکثر شوفریم که جوش دکه. ولی چوی خشی وقتی فرق نمیکنه. نگم کنم سعودرز هاست نرود نیست لیفتان نکور نیست. او مگه میشه پلنگو. میرم هم اکسات شما ده. اکی شما مخیم چورنگی که اکمی سیل چور خلاش شده نه. اکی نپاگدی برمان که خودم شما رو نمیتونم درم کن گرم نیست. نه. نه کسی 150. اکی گرگالی بیل وقت شد دامنز بلی چه طرف شد. اکی آمد اکی شد. میریم. میریم اکی شد شد پلنگ. هی لالا. اکی شد اکمی چور شد پلنگ 300 پاند 200 دیگر اونا. میریم دارش. اکی قهرمان همجا یکی قهرمان. از اون سال رقم اکای رقم یا خوله شد پلنگ. رقمی سیمون خوله شد نه. رقم یا اکایش انا شدمون. یا اکی شمون کجا شد اون ایران مرسال. اکی نو پگالی 1100 کارتلا بوده. اکی شون 400 رقم شد 200 اکای رقم یک نو خوله شد پلنگو. رقم سیمون اکای رقمی باشه مرحمت شد نه. اکای رقمی باشه مرحمت شد نه. اکادون بوده اکی رقم پوش بوده بودن گشه نه. یک دو اکی گرگالی سه شد نه رقم سه. سه اکی گرگ رقم سه. میریم اکرو هم افسخ شون شد پلنگو میریم دارش. او میگین اکی گرگ آمده. اکی گرگالی رقم سه. سه میگه اکی گرگ تمام اکتا میکنی شد پلنگو میریم کارتل از سر شدیم 22 سال بچه ها ناموده گیم شد پلنگو رقمی 15 بود پیش بودا. همین اخیرام رقم 14 رقم یکم رقم 11 رقم دو میشه پلنگو. اکی گرگ رقم که شد میریم هم اکتا شد پلنگو زنده و سربلند اکادون ما. اکو رقم گرگ میرسیم رقم خولی شد رقم میگه شد پلنگو میگه از سر رقم خولی. میریم دارش. او زنده و سربلند شد پلنگو. دوست آن باشه گیر دست دوست در پریشانی و در درماندگی. میریم دارش رقمی دو. اکی قهرم 1100 اکی شما 900 اکی نپاگدی شد 1100 اکی شنا شو رقم 400 اکی گیر رقمی سه اکی تا شد. خیلی کمان اکی گوزو رقم که شدن بکفون اکا. میریم هم اکسر شده شد پلنگو زنده و سربلند و خانه بودشین توی در این خانه و برا شد. ای لب بگردی جا بگردی لب بگردی لب بگردی.
میریم دارشه پلنگو. رقم 2 رقم 2 12 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 بریم رقم 7 شیر پلنگو 20 رقم 1 20 اکو بو رقم 4 شنگه رقم همه دا بود بولی همه دا پشتر میرم اکر گر کجوشو شینا رقم میریم دارشی هم اکثر شده دوست آن باشدگی از دست دوست در پریشانی و در درماندگی زنده و سربلند و خانواده‌شون توی در این خانه مبارک شد میریم دارش هم اکثر شد اکو رقم 3 وقتی خوله شینا اکو رقم شما هوا رقم 3 خوله شد رقم 14 رقم 5 میریم هم اکثر شد کدوم ما رقم 3 خوله او زنده و سربلند شینا دوست آن باشدگی از دست دوست در پریشانی و در درماندگی او مگه میشه او مگه هر کی ما رو یاد کرد از اون شو خدا بود تا توانین دوستا رو گناه کرد اصلا 5 تا چشم که میریم داشتیم اصلا شو او شاشنه بریم سه گرگالی سه اکر گرگالی فرا نفسه شینا اکر سرمون سه نگید یکا اکر قهرمان شیرپران 900 گر اکر شادمون شیرپران 800 دیگر اکرش نو پگدی 900 دیگر اکر شو شیرپران اکر گرگا پارتا اکر شو شیرپران میمان تکجون 700 روبل دیگر اکر گرگ شیرپران 200 میلیون 300 100 روبل دیگر اون اکر میریم دارشی او سیمان الو تچو اکر گرگ 100 روبل دیگر اون 200 مینوس بدی نه خود طرف 300 نه دیم خود همه 400 یا 100 روبل دیگر اون میریم دارش رقمی 14 رقم 5 اکر وقت واجب بگو گیر تاشینا میساز خلو بشه بازی میکنه شیرپران رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 21 او شو رقم 4 رقم 5 میری هم اکثر شو شیرون رقم شو او شو شیرپران گل دبوله تریزا کس همون نوت کنه خوش میجوش بیدا او مگه می مکجون ما اکر با خوودی خیلی شیرنا اکر با خوودی بابا بابا سوزی شروع کرد سلامت سوزا اینجا کار برو سوزا کرد هی زنده و شکرمه هم اکثر شاید دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درمانی میریم در توزن رقم 5 مکدونی ما هی زنده و سربلند و خانواباد بشین توی در این خانه مبارک قرار بگیم میریم ما هم درش باشه هی رقم 14 رقم 5 شده اکر قهرمان شیرپران میمونه تکجر ما که باشی 700 روبل دیگر اکر شادمون 800 روبل داشته 700 روبل دیگر میخوام اکر نو پگدی رقم سوخ که گرگالی جون هم جان است که گرگالی سه ماه بود میگه رقم چند اکر خودت سه که گرگالی اکر نو پگدی 700 دیگر اکر شو 1200 روبل دیگر اکر گرگ او میشه اکر جون میرین دارشی رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 10 رقم 2 2 31 3 3 12 4 4 21 بور رقم 2 او شاکر رقم 3 میشه نه هم اکثر شاکر دنیا زندان سربلند خانواده تو در این خانه مبارک شد جانان لب و پیش آمد تمام میریم اکنون هم اکثر شد شکرانه و زنده و سربلند خانواده دوشیم تو در این خانه مبارک شد نبگرده میریم او سه پاکتو گام نیست سه پاکتو شد اکر شدمان شیرپران که گولی گام نیست اکنون این اکر شدمان شیرپران گولش میکنم اکر ما نه پریجوای گفتی گفون نه پریجوای میریم دارسی اما اکر قهرمان شیرپران میمونتا
1100 روبل دیگر. اکای شادمان شیرپناه 600 روبل دیگر. اکای نوپاکت شیرپناه 500 روبل دیگر. اکای شو شیرپناه 1200 1100 روبل دیگر. نمیدارشی. رقم 3 21. رقم 4 20. رقم 5 20. رقم 6 21. رقم 7 21. رقم 1 12. رقم 2 رقم 1 20. رقم 2 20. 21 21 21 اینو میگم اکادمی براش دیسالوری مرحمت سوی رقمو اکادمی دیسالوری برای داشتن نه میدونید دیسالوری شیرپناهگو برای هم اکثر شما که برای دیسالوری داشتن براش دیسالوری اکای قهرمان 5 دیگر نه براش رقم 3 رقم 6 رقم 5 اکای قهرمان 5 2 اکای شو رقم 4 نگیشه نه اکای شو رقم 4 رقم اکای نوپاکت نیست اکای نوپاکت همینجا اکای نوپاکت رقم گیشه نه یعنی درش هم اکثر شون شیرین زنده و سربلند خانواباد وشه او میگه من شیرین گل تریزار رقم یک خالیمون نیست که شیرین بخواستمون او اکا دو 500 دیگه داره براش دیگه رقم یک داوره 200 روبل بدون مخه جون رقم 5 خیش داوره رقمی 6 داوره رقم یک نه خب بودی بدون شیرین میری هم اکثر شون شیرین گل در بلوی تریزار کس همون نوشون کس میجوش بریزد میرم اکادمی ما او میگه شیرپناهگو هم اکثر شما دین دوست آن واشگی دست دوست در پریشانی و درماندگی رقم یک دوباره دوستان خالی موزه شیرپناهگو میرم در جان ما بهار شده است سیکای می آوی گلی گل دانه در وقتی وطن شده است سیکای می آوی گلی گل دانه سه نشان رقم 4 میشه نه هم در بود بوی رقم جون برای که یک مو خالی موزه سه نشان رقم 4 رقم یک دو سه میرم درش بورش میشه اکای قهرمان شیرپناهجو کنه 700 روبل دیگر اکادمی ما انا اکای نوپاگا انا اکای شو شیرپناه کنه نه سرگه 1000 کدام زمین درش رقمی 4 شیرپناهگو رقم 4 10 رقم 5 31 رقم 6 10 رقم 7 10 رقم 1 11 رقم 12 رقم 3 10 اکای قهرمان شیرپناه با 31 میوشکه موندگی کپیده جبده من درش رقم 6 هم در برد دوری هم در پشتای شیرین زنده و سربلند و خانواباد وشه توی در این خانه مبارک شما میگه من درش هم در دوربور اکادمی ما هم اکثر شما دیم من درش رقم 6 او میگه شیرین گل تریزار کس همون نوز کنه خوش میجوش بریده اکای گل پافتور شیرین رقم 3 اکای گل رقم 3 پافتور شیرین زندگی هر با تو بندگی او اکای گل خوبوشو شیرین رکته اکادمی ما اکادمی ما رکته که شیرین من درشی اکای قهرمان شیرپناه میمونه شیرین که بوش اکا انا 1500 روبل دیگر 1000 اکادمی اکای رقمی 7 اکای شادمان 500 دیگر اکای نوپاگدی 300 دیگر اکای شو شیرپناه انا 800 روبل دیگر اکای گلگل 200 پرسید دنیا سوال او اکای دنیا شما شیرین بچه بیو که رقم خلی رقم 6 صدفا که دنیا 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 30 رقم 3 دما رقم 4 12 رقم 5 20 شگری خدا کرد دنیا جو خیلی صدفا که رقم 13 رقم 4
سلامتی خود سوز خوب تیجان اکای گرگاجو شینا ایکنه میشه ترای سومو ناز اکا خوبی نمیشه فلان بودی نیچس میشه وقت کلا کارت بودم به زمان شی فلان گو بریم دارشی ها اکسان شو او شاکا گرگاجو بریم دارشی اکای دنیا شوکا شی فلان شو رو نکجون سلامتی سوز تیم اکای دنیا رو رقم خورش خوز شینا بریم دارشی زندگی سارا تو بندگی گاهی روزی الان چون پول گرفت این اتا çok نگاه گلش پولش خراب شده نه گلش هم بدونید ما پولش هم فهمیشه حالا من درسی اکای قهرمانجا 1300 گرم شده نه اکای شوین شد ها شان شد من 400 گرم شده نه من داره اکای 40 شوکی رو خاطر شده نه برای کارت زدگی سندوشگی نه اکای پاگای شده فلان 100 بیل گرم نه اکای شوین شده فلان اکای چور نه اکای شو 700 روبل دیگر اونا اکای گرفت شیپان 300 روبل دیگر اونا میره دالچی اکای قهرمان 1300 اکای شوهین اکای شدمون شمشو دخی 400 دیگر اکای نپاگادی 100 دیگر اکای شوهین شو 700 دیگر اکای گرفت 300 روبل دیگر سیمی فوزه چه مازد می بریم رقمی چور رقمی چور 22 رقمی 5 23 برمیوشکن دست زد رقمی 6 20 رقمی 7 3 کلون میلیون تا شخص یک رقمی 20 2 رقمی 2 21 3 خاکی کنک 20 رقمی 7 زن رقمی 1 شروع همه در بود بایش پلنگو او میگه مکجون ما هم اکثر شروع مکجون میرسه رقمو خونه میشم بوزی میکنه شیر پلنگو او اکثر شد شام شد او شاشینا من دارش رقمی 7 رقمی کاشو کانسون 100 روبل رقمی فقط کارتو تا چند زبادی شده رقم بله او شامگه شد پاگو من دارش زندگی سارا تو بندگی بریم نه دادر وارو شکر بریم بریم اکای قهرمان 1100 اکای شمشون نه 100 اکای نپاگادی 100 پاند اکای شوهین شد پاند اکای شو 600 اکای گرگی شد پاند اون مو نمیتونه به 100 گرد من دارشی داز گریخ رقم 1 20 این رقم بومی رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 بوم رقمی 3 او شابه که در رقم چون بریم اکای نپاگادی پافتور شدن اکادمی ما هم اکثر شدن او زنده و سربلند خانوبال و شکمه رقمگی بسه مرحبا میریم اکادمی ما گل رزا کس سایمون نوشک و سجوش رزا میریم دارش او اکای نپاگادی پافتور کن میریم دارش شدن گل رزا رقم 13 رقم چون دارش چندون خلاص اکای دینوز خلوشا اکای نپاگادی چند دونه میریم 100 بشه نه ما 100 خود آوردم این 100 لکه من رقم 13 رقم 4 اکای دینوز سال میکنه خلوش میشه نه من دارش هم اکثر شده شده او میگه میریم جنون بهار شده سکای می او میریم اکای قهرمانجوی من 900 دیگر شده اکای شمشون 800 دیگر اکای شوهی شو 500 دیگر اکای گل شیپان 100 دیگر میریم اکای نپاگادی و پافتور شده اکای نپاگادی و جواب تشویه پافتور کردیم 6 تا تمام اکای دنیا رقم همگی نکجون جنون لا با پیش اکای نپاگادی 6 تا و شرکت هم که شدن میریم اکای دنیا رقم یک خوله کجا مگه ایش بزن شدن
tamam. Akay dönüyor rakam yak tam rakam ki şeyden beri. Akay dönüyor akay no pagani rakam ki bozya devam etmiş şey falan go. Ağırın. Akay dönüyor akay no pagani rakam ki şeyden bozya devam etmiş. Akay dönüyor rakam ki şeyden. Jonon ila va peş. Jonon ila daha dardına bilen. Akor aksak bozya sarkın şeyden. Akademi partner şey falan go. Akor هم aksak شو şeyden mesela rakamı خودش هم تنتن şey falan go. Ay sar rakamı خودی رفته say. Benim akor icra که پروش هم partner که benim au زنده و سربلند خانواده‌شین. توی در این خانه مبارک شود. au akay no pagadi ki joshi şeyine akay no pagadi akay dönüyor. Ve partner akadın onu. Neyse akay no pagadi bir rakam pas mekan şey ne? Akay no pagadi ne bu şey rakam pas mekan şey falan. Akay odan hazır gelip, odan sesen gelip, kanı ve kimden? Akay no pagadi say. Akay Rustam rakam 6 خوله میگی شکا جون. Akay Rustam rakam 6 خوله میگی شکا جون. Akon بدون شه پلنگو هم اکثر شو akon بدون rakam 6 خوله. Akay gir nefهم ya odan hazır gelip, ya odan میگه sesen gelip. نفهم گپ تا akay gir. Ki hazır gelip ki sesen gelip çe nefهم جون. Akor rakam 6 خوله مونس شه پلنگو. Akay dönüyor püskten bir akor rakam gümüş marhama şey پلنگو. Akademi rakam میگن شه. Akay gir gel gap nefهم شه میگه یک odan hazır gelip, یک odan sesen gelip. Kanı bayı. Akay Baxtiyor rakam 6 میریم درشی. سلام علیکم akay Baxtiyor rakam 6 rakam که جون میریم درشی. Akay Yusuf Baxtiyor rakam 6 rakam کنیم. Akay Girgacım gap tanafam میگه یک odan hazır gelip یک odan میگه sesel gelip kanı bayı ki buradan. Kişiyo hazır gelip ki sesel gelip ki bak جون nafam gap ta. Akay Baxtiyor akay Dünya rakam که جون میرسه rakam خودش هم موضوع میکنه فلانگو. هم اکثر شون اکو کلو rakam که بوده دام akay Baxtiyor رو کار که şeyden میری. دوست آن باشد که گیر دست دوست و پریشانی اون در درماندگی. نه رقمی اخی گم زدم. اول اکر بختیار جون اومده بیایی سوچ میشه نه. اومد اکر جون اکر دنیا شه پلا می پارتی اکر جون هم اکر شما شه نه. نه همین اکر می سه زده اکر گل خیلی زده شه نه.
اومد. حال میبینیم اکای بختیار رو میبینیم. اکای بختیار پول اومد 400 300 گرد اونا شیدن میبینیم. من چه ببینیم اکای گرگ شیپان 100 و 600 گرد اونا میبینیم دارشی. نه رقمی سه اکای رقمی 7 بدون چند شیپان گو 7 ده شیرین میبینیم. اکای تو سوخت کنون نمودون ولی میریم اکای ما هم اکساق شماده میریم اکای دنیا خواهد بید بمیز شکنیم. رقمی 4 همه در بور دوری رقمی 4 10 رقمی 5 12 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 10 بو رقمی اوش رقمی 2 میریم او میگه شی پلنگو هم اکساق شدن از زنده و سربالان باشه اکادون میرسه شی پلنگو رقمو پولیش هم بوزی میکنه شیرونه او میگه شیر پلنگو دوست اون باشه فیگیر دست دوست در پریشانی و در درمانی بر اکای خراب اکای گرگاجی میشه خفه کنم تماشا شیر پلنگو من خیال کنم شما فیلسوفی شاید رقم نیست نه مثلا کنید بالاتر 700 بشه نه من داشت برای چون به فیلم خفه کنید باز نه ولی خیر رقم شده من داشت هم اکثر شو شیرنا دوست اون باشه که گیره دست دوست اکو میشه من توتا مونه دوستان رو گونه کنید اکای قهرمانجو شیپاران 700 گرد اونا اکای شمشد شیپاران 700 گرد اونا اکای بخجان شیپاران 200 گرد اکای بختیار اکای نشوهی شوخ شیپاران 400 گرد اکای گر 600 گرد اکای دنیا شیپاران 400 پولی بودن بودن من دارشی هم اکثر خود شده من دارش رقمی 2 رقمی 2 12 رقمی 3 شیپاران گو 10 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 11 اکادون بور رقمی 4 رقمی 5 همه در بود بولی همه پیشنهاد کاری نبود نبود همه میریم دارشید دنیا هم میدیل همه جا میگیم میریم اکای من هم اکثر شد شیپالانگو زنده و سربالند و خونابا بشین یک لایک رو زیر میکنی شیپالانگو از این لایک پاسخ میدید که دوست که گواید میریم دارشید زنده و شکل ما زنده و سربالند خونابا بشین توی در این خونه مبارک شد او میگیم شیپالانگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در سربالندگی 4000 اخیر 5 کوتاه میکن شده نه اکای قهرمانجو شیپان تا 500 گرد میکنه اکای شمال اکای هم اکای شمشو شیپان 600 گرد اونا اکای بخش شیپان 100 روبل گرد اونا اکای شوهین شیپان تا 900 گرد اونا میریم اکای گل شیپان 500 گرد اکای دنیا شیپان 300 روبل گرد نه داشت 5 20 6 20 7 22 ای 6 22 7 22 1 10 2 10 3 11 4 11 اما اکام برای گفتگاه که بختیار وارم بدون شیپالانگو 22 26 شاب برای که 300 روبلی مرحمت اکای برادرو وارم بدون 300 روبلی شیپالانگو اکاجونو وارم بدون رقمی 6 رقمی 7 300 مرحمت اکای گل رقمی 3 میریم اکای دنیا رقمی 1 میریم اکای دنیا رقمی 1
네, 아까 전에 다 şeytan고 다 şimdi seyak arkadaşlar şu an falan şeyler. Bu ne sakura tam çoğu kan düz kan bu. Ana kaka donoy ma şeytango verin dalşi. Akay dünya vakti oz gabres ver yani takdirime. Akay ali ana akay hazır akay dünya hazır pavsa takdir uzat hazır sesal o şeyler meri. Akay gülse akay dünya akay miyag meri. Akay miçor akay şoh durvara akay şoh akay miçor meri. Akay midu akay kahraman akay akay tanrı akay kahraman. Akay kahraman. Nadırı panj akay baktiyor musun? Akay baktiyor akay panj akay dünya dü. Ve dalşi. Hava da bu boru şeyler. Gülüp akay baktiyor saat gel parto şeyler meri. Akay baktiyor saat ne parto tu. Meri ham aksak şu akademi çanka durumu. Akay öz akay baktiyoruz ben söylemiş demiş akay kahraman panj dü pansar dü da var mı diyor ki akacağım. Akay kahraman panj dü ayakta pansar dü da var mı diyor şeyler. Meri ham aksak şu şeyler zindan sarbalandı konu bu şey. Dubara akay dünya dura girten şeyler bakışa meri. Akay baktı panj akay bir parça sadı rüzgar. Meri ham aksak şu şeyler zindan sarbalandı konu bu şey. Me partiye ma bekaşın şey palango. Me partiye şey palango. Gülü treza. Kas anı noska hoş mu coş beza. Yolun illa bapet avu meke me şeyler. Duz on boşa sigira dast duz da pareşonu darmonundagi. Ben daha şakadır. Ha aksak fakir yaglaka zemer ke şey palango. Şaşa var ki hafne şon eşaşı akşam hafne şeyler. Ben bisiklete var ki şey palango. Azora haşta o şaka kadar mesela. Ben daha şey akşam isakay gül. Akay gül şey falan dışsal rüzgar ona. Ve ana akşami akay dünya akşam yak. Akay dünya akşam hazır oldu ona. Akşam da akay ana akşam da akay şuba. Akay kahraman dışsal digar. Akay şohr akşam çor. Akay şohr akşam çor şaşsa digar. Akşam pa akay baktı saat akay çandı akay baktı ya. Akay baktı xud dışsal parça şeyler. Saat durmuş dışsal parça ve kafırmış. Ben daha şey. Akay baktı xud dışsal durmuş partoy. Me ama kısa şöyle. Dışsal akay baktı hocam xud saat durmuş şeyler dışsal durmuş parça kafırıyor. Men daha şey. Men partoy me kafırmış şeyler. Ham kısa şöyle zindan sarbalan bir şey. Akay baktı me partoy me kafırmış şeyler. Akay baktı hocam aktar me şeyler gül da böyle tereze me tereze. Akay baktı hocam aynı o kakacağım. Ben falan hiç kan. Ben ne gittim kakacağım dedim şey. Partoy kafırmış şeyler. Dışsal böyle kaç saat me kafırmış. Akı pul goya kartana sokan pul go panye sana keşim çok خوب şeyler. Ben akı baktım res kanı pardon şeyler mi kafamı şakacağım. Benim davşi. Ben akı baktım pardon şeyler. Akademi bunun ya konusunu خوب şeyler. Au.
اگر وقتی ما آب میماشه نه هم در بود دوری هم در پسر 1800 اشار اگر می هفت 20 اگر یک 20 دو اگر دو 10 سه اگر سه 22 4 اگر 4 10 5 اگر 5 10 6 اگر 6 20 او مگه bu rakam ise اگر اشار 22 شدن من درش رقم 4 هم اکثر شون خدمت ما всем добро пожаловать на канал Азизтарин Капиджи. Всем добро пожаловать. Мерим дальше. Что как гажом? Оша хаза до хасар мен ау мегим. Гүн да булет треза. Ака гир хатия фалше фарадом. Як се паралак да 500. Гав нест. Як да 500 таширунам. Ана кмер акай бахтор рақам 670 хадом. Акай бахтор шепаран рақам 670 هم اکثر شوش پرنگ دنیا غمی جان غمی دل دنیا من رقم 3 رقم 4 رقم 6 اکر وقتی و پافتار کجا پافتار اکر پافتار باشی رقم میکنه کجا اکر قهرمانی آد میمونه اکر شمشور شیرپرنگ اکر وقتا 500 دلار شیرینه در کسات اکر بخر شیرپرنگ رقم میکنه شیرینه رقم 4 اکر شو 500 دلار دیگه میکنه اکر گرد شیرپرنگ 200 داشتی 1400 دلار دیگه دونا میریم اکر دنیا 1000 داشتی 1400 دلار دیگه دونا میریم اکر وقتی اوجا می پاپتا میکفن شیرینه او میگیم هم اکثر شما دیم میبینیم اکر وقتی اوجا میبینیم اولی نمید اکر وقتی او نمید شیرینه نمید اکر جانانه باهاش دست و کمی آی گلی گلدانه در وصلی وطن شده است و کمی آی گلی گلدانه میریم اکر جانوی ما شیرپرنگو خاکه بخجون نمیده چی اومده 1400 کدونه جون او اکر 1000 تا پارتوشه نه اوش داری بودی 1000 انا اکر بختیار جون پول دو شیدن اکر بختیار میمونتن 900 روبل دیگر نه درش اکر بختیار پول دو میریم همه در بود گوره کجا میریم رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 31 6 رقم 6 10 رقم 7 رقم 7 شیپالانگو 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 22 bu رقمی 5 اکر با 31 رقم 6 میریم همه در بود گوری همه پیشتری 5 آش کم میگیم او گلی گندم اکر دو دختری مردم میگه میشه پاگو اکر ما هم اکثر شده اکر رقم میگه باشه مرحبا در اسلام میگه او چه آدمی میگه اکر او چه آدمی هیچ کار دیگه نمیتشه نه میره دالشی این مرد میشه پاگو زنده باشین جانان الله بخشش میگه میریم خلیفه کشتی با بوتا میگه ساختش همه میکنه تا برای تو میخوام اسب سیاه با بوتا نه دارشی نه نگو دختر نگو دختر نه مکدونه ما رقم 6 این زنده و شکر ما او میگه شیپالانگو این هر کنه اکر قهرمانی 400 دیگر اکر شمشور شیپالانگ 400 روبل دیگر اکر بخدور شیپالانگ اکر بختیار 800 روبل دیگر اکر شوهین شیپالانگ اکر شوه شیپالانگ 400 دیگر اکر گرگ 1300 روبل دیگر اکر دنیا 1300 روبل دیگر من درش اکادمی ما رقم 6 رقم 6 شیپالانگو 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 30 او شاکر رقم 6 میریم او اکر قهرمان دیدم کارتون نمیفکر تای بودی و برویشه بره درس زنده و سربالند و شنابو بشیم توی جانان الله با پیش بگیم
لابرگدی میگیم خولای از میگیم این دارشی این 5 اکه بخشو گیرتر اکه بخشو بزرگ کرده نمیشه پنگو اکه نو پگلی هیچ نکردیم تو پرا نپارت که اکه دو راف شینا چون نکردیم گفتی 6 پاستا پول نپارت شینا اون طرف تفریم میریم اون میگیم اکه و گل تریزا چون اکه نو پگلی میریم کاش همون نوز کنن خوش میجوش بریزا 5000 گلی تام در بنت اکه نو پگلی داوی شبیه اکه خورجا میجنگ شیرینا میریم گفتم اکه نو پگلی مینوس صادر بشینا که صادرشی کارتا بود در اکه داشتید مینوس صادر کنیم اکه قهرمان شد پران انا خطا کجا میمونه 800 روبل دیگر اکه انا شامشون خیونه 300 روبل دیگر اکه با خجون شد پران خیونه 700 روبل دیگر اکه وقت اکه شو 300 دیگر اکه گیری شد پران 1200 دیگر اکه دین اما دنیا شد پران 1200 روبل دیگر داشتی من اکه من اکه 6 اکه 6 بسیار 7 اکه 7 11 1 اکه 1 10 2 اکه 2 20 3 اکه 3 بسیار 4 اکه 4 10 5 اکه 5 11 اکه ما بسیار اکه 5 اکه 6 اکه 6 اکه 3 برکه سه سال مرحمت برای اکه ما بین مردم هم اکثر شد دوم اوچاگی من اسم اوچادا میشه پنگو اکه 6 اکه 3 برکه کو من دارش اکه دنیا اکه 1 من دارش اکه قهرمان اکه 5 من دارشی 5 1 سویبو رقمو 5 دو اکه بخدا اکه شامشو اکه 7 من دارش اکه شامشو اکه 7 من سویبو رقمو 2 4 شپالانگو 2 4 دو خوله شپالانگو انیق انا 4 اکه شوق میدونه داور شینا 2 4 داور اکه من سوز اکه شو اکه شو جون چی تا سوز میشه نه اکه جون ما چی تا سوز میشه پلنجون بریم اکه یوسف جون 200 داشت میریم اکه یوسف رقمی درگیر من دارشی اکه شو 900 داشتی دوباره درواری پراوی نکنیم 600 مون پراوی نه باید 500 باید بگم خطا زد نیست کنیم اکه ندروی میتیم 500 400 بود کنیم بریم اکه شو 42 شینار بریم اکه شو جون خود 300 بود شینار بریم دارشی اکه همون بگ نداره دسته میتیم گرم میتیم کوز نداره شینار کنیم صبر میتیم در اکه اون صفحه نداره گپ تموم رقمی شو اگر نداره دسته میتیم دوباره اکه جون بریم اکه شو میگیری رقمی شو دوباره شینار اکه شو جومتیم شیطان اکه جون من اکه شو دوباره میگی شینار بریم گلی گلده و اکه دختر مردم بله جانانه بازارش دست دختر میان بله اکه شو با دیواره چند کن گیتو شیرینار بریم اکه جون با دیواره میدم چند کن دیگه گیتو شیرینار یک کن دو کن سه کن رفته شیرینار سه کن گیتو با دیواره شیطان جون بریم اکه جون با دیواره سه کن گیتو شیرینار بریم سه کن جارش بو آن اکه جون 6 برکه اکه میهاف میشه شیطان جون هم اکه شو شیرینار گل تریزا کس همون نوسه خوش میجوز بزار رقمی یک اکه دنیا شیپالان نمیتا حکریم 1200 داشتین 900 روبل دیگر نشینن هم اکثر شوی رقمی 5 اکه قهرمون
Акаи қаҳрамон шерпаран 500 дигар дона мерем. Рақами 7 акаи шодмон. Акаи шодмон о дона мерем. Акаи 2 акаи бахтиёр. Акаи бахтиёр 700 дошти 400 дигар дона. Акаи 4 акаи шоҳин. Акаи шоҳ о дона мерем дарси. Ҳама дар бурдбори ҳама пешави шерпаранго мерем. Каси ошаға шарида. Мерем 7 окей гуфта, 1 окей гуфта мерем. ҳар мекафон шерпаранго ҳама дар бурдбори кадом мезан 1800 рубл шавер. Рақами 7. Рақами 7 22. Рақами 1 10. Рақами 2 21. Рақами 3 20. Рақами 4 20. 5 рақами 5 11. Акадом кафон ниште нам менес акадом рақами 6 22. Ако бо ҳамуд рақам варакай до дигар сохур 6 ҳа варакам медем вара несабли. Акои варадуро несабли акадом да вара несабли рақаму холӣ мешам. Варака рақами 6 рақами 7 7 нишон рақами 1 мен шерпаранго. Акаи гирг рақами 3 акаи дунё рақами 1 мерем. 3 дуромад 1 дуромад 5 дуромад. Акаи қаҳрамон рақами 5 мерем дарчи. Акадом давара 2 4 холиай. Соҳибои рақаму 2 4 давара несарбла надониш. Одамои бен аймадон акаҷонои ма. Ина шерп акаи қаҳрамонҷон худ ака 400 мепартой. Акаи гирг худ 1200 дор акаи дунё 900 дори. Мерем. Пас. Рақами 4 пас кар шерпаранго. Ако баъди вара давози партои рақаму холия шерпаранго мерем. Дирагир. Акаи бахтиёр мега дирагир. Акаи бахтиёр рақами 2. Акаи бахтиёрҷон худ шерпаран 400 дори 500 дигар партошеда. Мерем далши. ҳама дар бурдбори 4500 бигишага. Рақами 4 холия давара несарбла акаҷонои ма. Медонем акаҷонои ма рақами 4 мегирем шерпаранго мерем далши. Бурен ягонсуми шерпаранго бурен. Акаи бахтиёр рақами 500 дигар шена. Акаҷонои бурен ягонсуми. Ягонсуми бурен шерпаранго бурен ягонсуми. Акаи қаҳрамон худ 400 дигар партошеда мерем далши. Алу мегем шена ҳам аксар шумода дӯст он бошад ки гира даст дӯст дар парешонию дар давондагӣ мерем. Акаи қаҳрамон шерпаран пура пафта мерем далши. Акаи қаҳрамон пафта мерем. Алу мегем акаҷоно мерем. Акаи бахтиёрҷон худ мепартошена. 7 нишона 1 мен 4 мон холия шерпаранго давара 900 рубла. Одамои рақамгӣ бошад баъди вара рақами 4 бахун бози партиёр холия. Мерем далши. Алу мегем шена ҳам аксар шо шерпаранго 1 2 3 зиндаву сарбаланду хунобод шешена мерем. Акаи гирг шерпаран хитамон акаҷон 300 рубли дигар 1200 дошти. Акаи дунё о дона шена. Акаи қаҳрамон шерпаран ана 200 рубли дигар дона акаҷони ма. Мерем. Рақами 2 акаи бахтиёр мепартоем. Мебинем акаи бахтиёр зиз бебанд шена. Tu parça bişer miyo akar baxtın tu apre perejvar sana kendini perejvar gitsin yapı. Akar baxtı pansa bakacağım o hoşun şeyler mu hardımı. Nam xid o merim. Ako mesela badi var rakamı xola da bozi prasoy şerina. Akar baxtı qatır ako kasbır o kagonsu şeyler zapas bir akacağım. Buraya akacağım ben agonsu buraya şerina. Ne boşa gavle akacağım gab neyiz? Toqa. Gab tamam akar toqa boşa şeyler toqaş merim. Merim. 5 cavab okey biday. 5 cavab çansimi akacağım ma. Акаи қаҳрамон чансими худ сумшам буген 1500 гап нест 1500 окей буда мерем 37 ясми окей не 57 рафтиям 5 ҷавоб окей будай 1 окей 1 окей будай мерем 1500 фаҳмо гап нест мерем қай мекафон шерпаранго ҳама дар бурдбори кадом мезан ошао 5000 4500 буд мерем рақами 1 шерпаранго рақами 1 11 1 пари
یک 11 رقم 2 2 12 پاره ببرم 20 12 پاره ببرم که رقم 3 3 21 5 5 20 6 رقم بختیار رقم 6 رقم 6 21 7 رقم 7 22 رقم 7 او شبکه شمشد اون میگه با 20 با مشکل میونه 21 مشکل رقم 4 رقم 1 میره بابرادن 7 جوالات 7 دیزا او شبکه اکو رقمی بین احمدی رقم 4 خوله شیرین اکو اکای دنیا پاختور شیرین من دارش اکای قهرمان در اکیم هزار شما میگه نمیتیم شیپاران اکای دنیا پاختوری شوف چور پاختور بود اکای شوف وقتی میگه شیرین میریم اکای شوف رقم 4 رقم میکنیم تمام اکای بختیار رقم 6 پاختور کجام میریم 2 و 5 خط پاختور هم اکساق شون کجام ما زنده و سربالا موشین اون میگه من اکوی رقم میشه او شهر میگه وقتی پارو رقم میگه اولی میبینیم که اکای خطیره اوکی بود که تماشا میتونیم چون شیرین سخن کشه سلام میبینیم اکای ما اکای اوکی بود یک کسی جواب شده دیگه باشه او بازار نونا دو روزدان روز من بوده این روز بانه گوز دو سر خنده چیم 3 و 7 اسمی اوکی بریم بولو آیه بولو یک 3 500 اکای گرگاری رقم 3 اکای دنیا رقم 1 میریم اکای گرگاری 3 و 1 اکای مدور میریم یک 3 اوکی یک 3 اوکی 7 و 3 اوکی آی میریم اکای شمشو 5 7 اوکی کرگی میریم اوه ای زودروزان برا که زودروزان برا شینر 100 ساله شای میریم بعد از اون پیر شای چای اکای گرگ خطی خود رفتگی نیست که شینر تو گفتگی و اکای جواب داگی نیست شینر اکای شمشو چی گفت اکای بختیار شیپاران اومد اکای شمشو خطی رقم 3 رفتگی شینر لام اکای گرجون اخدام تمام نیست بلا دا بولو 7 3 اسمی میریم فهمیدین تمام گام نیست خوب اکای گام نیست یا اسم شمیتین اکای شمشون هم قطعی هم رفته قطعی هم سه رفته میریم اکای قهرمان جون 20500 گرم دونام میریم دارشید اکای شمشون آ بودی 4000 روی یک جوزکه جون 4500 مینوس 1500 میکنیم مینوس 1000 دیگه میکنیم 2000 میشه جون میمونه 1900 روی دیگه پراویل اکای شمشون پراویل تا اکای بخت میکنیم اکای رقمش اکای شوهین اکای شو 300 پاور 200 گردونا هم اکثر شان جنو اکای گرگ 1200 گردونا اکای دنیا شیپان مگر کتاب کمی دارشی خدایی اکای شمسوجان رقم خوری میشه شیپانگو میسین دا او شبرنس اکای شمسوجان دا او شبرنس میریم اکای بختیار اکای دنیا جان اکتر کن شوری نه زنده و شوری نه اکای بختیار 300 پاور شینا 200 اناروبل دیگه دونا میریم دارشی او میگه شیپالانگو رقم 1 میبرویا 10 رقم 2 میبرویا 21 رقم 3 میبرویا 12 رقم 4 میبرویا 21 یکم و چرخ رقم 5 میبرویا 3 تا 10 رقم 6 میبرویا 20 رقم 7 میبرویا 10 رقم بو رقم 5 میدالشی هم از تخشن شده گل تریزا
акаҷон бом пулона бухонам болоя бухон ака ҳафти се окей гуфтага шена ма акаҷома хукум хил гуфтаги нест ки хитам гуфтаги бля даво боло хил де пулона ака ҳафти сетра окей гуфтага шена бе далчи паназар аками шаш мери хатамедам ҳамин панҷ бахти ҳамин дурмаи ки ма як бурда ёне ака юсуф мери далчи ошаш ҳамин кадом мезан ошаш шена пуска то сара панҷ мезан оши шава каси мезана мери далчи Villa vuole treza che saremo non sta con George Breza. A uno che c'è palango. خب اخجا موضوع دو شیرا موضوع پیش بخجا. سه چور شجاع. نه سه چور شجاع. اکر با یوتیوب نخواهیم شنوه اوشان اکر پای اکر شرف نکنیم هم اکثر خوش پلنگو زنده و سربلند و خانواد و شمیر ارخمی شش اوشان خیلی چلی کنش اکر بختیون بگیم نزن اکر جون میریم هم اکثر شون شیرین زنده و سربلند و خانواد و شمیر توی مبارک و شما میریم اکر قهرمان شیرپلنگ اکر انا قهرمان شیرپلنگ 1900 دیگه دونا اکر شمشون شیرپلنگ 1800 دیگه دونا اکای بخش شیپاران 100 دیگه نخواهی بختی و جون اکای شوه شیپاران 100 رو دیگه دونا اکای گل شیپاران 1000 100 دیگه دونا اکای دنیا همجا اکای دنیا همجا اکای جون اکای دنیا جو پول نماده شیر نه اومد اکای شانسلام اگر شیر نه هم اکساق شما اکای جون ما زنده و شین اکای دنیا پول نماده که حتی پاس می شیر نه موخی گفتیم باید اکای دی باید اکای جون همین خود اکای جون من شیر نه نشد پاس میکنه اکای جون اومد بومه دیگه این رقم میتونه شیر نه توگره اکای جون رقم 6 اکای بختیو 11 رقم 7 اکای شانسلام به رقم خودش میتونه تا 20 رقم 1 10 رقم 2 شیرینه اون میگه بریم 20 رقم 3 22 رقم 4 11 رقم 5 پلنگو 11 اکادون بو رقم 3 اوش میگه رقم 4 اکای گل اوش شیرینه اون میگه شیپلنگو هم اکثر شیرینه زنده و سربلند خانواد توی در این خانه مبارک شود لبگردی دو خولای از میگه نونه دکتر جوازه دکتر تعمیر پایان خانانو تکمیه پزا میرن داشت خجون ما زنده و سربلند خانواد و شین توی در این خانه مبارک شود سه در احکام چومه شده دوست آن باشکگی در دست دوست در پریشانی و در درموندگی اون میگه و خجون ما سه برمیوشکنی دست در احکام چون خودپاش میکنه شده هر جا که سفر داری چور گلی این اکا چور گلی کشه پلنگ گاه بزن که چور گلی بشه گلی بریم اکای قهرمان شیرپلنگ ختم اکا 1700 رو دیگر اکا یا اکای شونجون 1700 رو دیگر اکای بخش شیرپلنگ او دونه شیرینر اکای شوه شیرپلنگ او دونه اکا اکای گل شیرپلنگ 1600 دیگر اکای دنیا شیرپلنگ 500 دارچی اون میگه شیرپلنگو هم اکثر شده رقم 4 شیرپلنگو 11 رقم 5 من رقم دیونه ده من دیونه میخوام رقم 6 22 من دیونه رقم 7 20 رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 اکور رقم 6 رقم 3 برای مرحمت برای دوست سلام من دیونه میخوام بختون تو رحمت شینا تو فقط بودی که شیرپلنگ تموم میرم اکور براش رقم 6 رقم 3 اکور برای درو مرحمت اکای دنیا جو پول نبی اکادون نمیگیم نمیگه فروش شینا برای کی 300 اکای دنیا پول نمیشه نه اکا بگو اکا پارتا میگه شو
اکه قهرمان رقم 5 اکه شمشیر رقم 7 میریم 5 7 رقم 1 2 4 اکه دنیا رقم پول تقریبا بگوره رفته کنشینا بریم اکه دنیا 1 حالا اکه دنیا اومد اگر 300 میلیون 700 دیگه کنشینا میریم دارشه دوباره میدورم بریم تمام اکه سه خود همون دسته خود برای دوباره 700 دلار کجا میریم دارشیم رقم 2 و 4 اومد پول تقریبا اکه رقم 2 رقم 4 نمیشه کم 10000 Odamı ben aymaydon du uço da var ses alma xulay. Akoy ben aymaydon aka Yusuf Draga aka ses baxtiyor ses alma pardon şeyna meyim. Akşam da axız katmıyor. Çor xulay da var ses alma şeyna. Akadın da var ses alma akşam çor mu xuli ya meyim. Ham aksak şo şey falan o zinda o sarbalan falan o şey. Akşam çor da var ses alma xulay akadın medri var da. Şey falan o da var ses alma akşam çor xulay ako. Meyim. Akay baxtiyor sesar ne partiyonşuna o şegi meri. Akay gırgalı çor. Tamam akay gırgalı çora girsen. Tamam akay gırgalı gavret. Şey parango şaş desene akay hafmeri. Tamam da bul. Tamam da peşleri şey parango. Zinda o tabalandı xorobo düşün. Tu darin xona mu bora sa. Labugaca bugadi labugaca yo. Xola azam onun dikkat boğaza. Misal tamam var ama onu tasvip etmez. Au öyle şey parango ha maksak şöyle. زنده باشه رقم 7 بریم رقم 5 اکه قهرمان 1400 رو برگردونم رقم 1 اکه شمشاد 1400 رو برگردونم رقم 1 اکه دنیا شیرپانا استمونه 400 رو برگردونم رقم 2 اکه بختیار میشه مکجونیم او رقم 4 اکه گرگ میمونه تکجونیم گوشی 1300 رو برگردونم او میرم اکادیون شیرپانانگو مسئولیت پرداخت یک سه 500 که بودن دیگه هیچ خطیش کنار خیلی که فهمیدم 1800 او شاید کدوم از شیرنا میریم داش رقمی 7 رقمی 7 رقمی 7 بسیار لابگاری لابگاری لو اکه خرام میریم رقمی 1 رقمی 1 20 2 رقمی 2 20 3 رقمی 3 20 4 رقمی 4 10 5 رقمی 5 21 6 رقمی 6 12 اکادون 7 و 5 برای کرد صدربلی نایمجون سایدالی با پیش ما بوتون بفرخیم برای صدربلی رقمی 7 رقمی 5 میریم دارشی 7 و 5 برای کرد شیپالانگون صدربلی مرحمت اکادون صدربلی برای میدونه شروع اکای گل رقمی 3 اکای بختیار رقمی 6 رقمی 2 میریم 3 6 2 میریم رقم 1 4 سوی boş odamı ben aymaydın davaret nesarba رقم 1 4 خولای شیرینار اکاجون رقم 1 4 davaret nesarba خولای اکاجون ما اکای دنیا 4 گرفتن میریم اکای دنیا جون زنگ میزنم ریسک پارت اکاجون تو برای کفوندن التماس شده 500 نمیرسه اکاجون میریم یک خولای اکاجون تمام یک خولای شیپالانگو رقم 1 رقم 1 davaret nesarba خولای شیپالانگو اکوی رقمگی باشم مرحمت که بختیار 1800 میپاتن شیرینار او میگه شیپالانگو جانانه رها شده است و کی می آی گلی گلدانه بریم 4500 او رقم یک میدونم 5400 میشه گفتم بریم بریم شیپالانگو یک گمسوی بریم اکه قهرمان خطی رقم 7 برو که گمسوی شیرینار 7 و 5 بریم اکه بختیار جان تو روی میتونه چیکار نمیمونه اون رقم یک خوله بریم او میگه شیپالانگو زنده سربلند خانواباد بشیم آمد اکه بختیار جان آمد شیرینار 1800 پارچه ماشینه بریم دارش اکه دنیا جان زنگ کنم بگو سروز پارچه هم که برای کلان دونودی بریم دارشی هم اکسر شد 7 5 بریم اکنیم
اکای شامشو چی نیست اکای خیلی نزدیک. 3 و 4 اوکی بکار. 7 نشون داره اکای میدونم یک مخوری بشه پلنگو خواهی او شاکده بدنه 4500 روبل. 1 2 3 1 2 3 بریم. الان اکای گل شه پلنگ تمام 400 روبل دیگر بریم. اکای بنا 6 دکه بختیار اوش نمکه جان بریم. اکای دنیا شه پلنگ 500 پارتوشینار بریم دارشی. انا بوکی تموم. اکای شامشو رقم 3 و 4 اکای بختیار ما خطیش کنم میرم. 5 جا رسمی رفت اوکی. تمام 5 جا رسمی اوکی بدای. اوکی برین یک کنیم رسمی برین. مرین دالشی رونار مرین دالشی. یکم تاگ میسن شه پلنگو یکم تاگ میسن پلی اکمیا. بکافم اکجان کدام مدت 4500 اوشوا. اکای دنیا 3 و 4 خیلی کنیم هزار رفته گیرن اکجان. اکای قهرمان 75 خیلی رسمی رفته گیر. اکای دنیا اکای بختیار خوش تو خون دیگه. خیلی همه در بول 5400 اوشوا. یک 400 خوشم اکجان. اکای جوکر خوشم شیران سلام علیکم خوشم اکجان بریم. اکجان پسیم دوبرو پجالوات. میکافم شه پلنگو. رقم 2 همه در بول دوری همه در پیشروی. کس میزن او شوا میریم. اکای بختیار همینجا میکافم اکای بختیار. اکای ایمک بعد ولی رقمو خالی میشه شیر پلنگ صبر کن اکجان رقم میده شیران میریم. اکای بختیار همینجایی. او کافم رقم 2 رقم 2 20 3 22 4 20 12 5 20 اکای بخا 10 7 11 استانی کارتو در اینجا بول رقم 3 اکای گرگ او میگه شیرینار او شواکه با 22 استانی کارتو میرین درس رقم 4 همه در بول دوری همه در پیشروی میریم. حالا که او شوا اکای شو پاسپوری 4 اکای دوستی او بوده گیا اکای شو پاسپور اکای شو اگر رقم 1 میگیری رقم 2 برای میدن یک پاسپورت رقم 4 گام گال اکای بختیار جان شنشنا اکای جو که رقم 6 میگه اکای بختیار جان زنده و سربالا و جان شنشنا او میگه میریم. اکای دنیا 6 اکتر میریم. اکای جو که به اکای دنیا یک پاس ها یک پاس بده میریم. اول بس آدمو درن اول توری کنیم یک 6 اکای گیر 6 اکای دنیا میگم او اکای دنیا 6 اکتر اکای یک رقم 1 میریم. رقم 4 اکای شوی پاسپور اکجانو هم اکتا شوی پلاگو زنده و سربالا باشه. اکای یک جو التیموس دعوت دادیم نورو پارتونو 21 سترک 60 اکجان من داشت. تای نورو پارت اکجان پلاکجان من داشت. هم اکتا شوی زنده و سربالا خانواده شد توی در این خانه مبارک شد من داشت. اکای دنیا اکتا یا تو زنده که پلاگو من داشت. هم اکتا شوی نه. اکای بختیار جان شو اکجان من با تو بفخرم. اکای قهرمان شه پلنگ رقم 5 رقم 2 5 رقم 2 شه پلنگ میمونه تا 1200 روبل دیگر میره دارش اما نیاز پولی خدمت نکنم بریم. اکای شامشو رقم 7 اکای شامشو شه پلنگ 1300 روبل دیگر دونه میره دارش. اکای بخا برو مدن میره نمیرسه اکای امیاک 400 اکای امیاک 400 اکای تنکه شینا میره دارش رقم 1 انا اکای دنیا میمونه 100 روبل دیگر اکای وزیرش دا اکنیم هزار کدوم تا اکای گر رقم 3 اکای گر 400 داشتی 3400 3300 دیگر نکن میریم دارشی نیست اکای رقم 4 خوله شه پلنگو اکای شو نسا رقم 4 خوله اکای ازون اکای بریم که نماش پول پاپگه نه ولی بس اکای جانو آدم داوش شاشه نه ما اکای فراموش نکنیم
Akay ki dama 600 رو پافت نمو تاکه جون فرمان akay شمسول همجا akay شمسولو akay شمسولو همجا که جون akay شمسولو همجا که tamam odamı birine davet etmek acaba odamı durma rakam duran akay şamsulu amca akay şamsulu akay Mustafa rakam çor akay benim darşı akay Mustafa rakam çor akay Mustafa çor rakam etneyim akay jockey hazır part şeyler ne sad gadon akademima merim akay emlak çorsad ne sad gadon merim akay Mustafa çor çorsad parto çorsad rakam çor akay şeyler merim kanış akay Rusano kadın bana josh apply parto şeyler bu akam aslında başka bir parto ve bir bozulmuş şeyler بریم اکادمی ما اکای مصطفی جان میپرده که مصطفی شان شینا زنده و سربلند باشی اکا به ای و خاکدان بازی صدرالله شیدان بازی صدرالله شیطان انجام بازی صدرالله اکای مصطفی جان میپرده بازی دوام میتونه همه در برد ولی همه در پیشتر شیطان انگو دل در بالای ترزا کسی هم نوست نه خوش میجوش رزا میرین درش اکای شما میشه اکای مصطفی جان میپرده اکای خود میشه نه همه سخشان شده نه زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شد میرین درشی اکای مصطفی 300 گشت اونا میریم اکای مصطفی اومد شینا همه در برد دوری میریم اکای مصطفی اومد اکا جون همه اکسر شما که رقمگی و 4 میرسیم شیطانگی رقمش میگیریم رقم 4 اکای مصطفی 11 رقم 5 11 رقم 6 20 7 10 20 تویست 1 22 2 10 3 10 bu رقم 1 اکای معروف اکای دنیا و پولتون نمیده شیطان جو هم اکثرشون شیطان زنده و سربلند صدوری میپرده ایا رقمش بگید صدوری میپرده رقمش بگید او اکای رقم صدوری شیطان نمیدارش هم اکثرشون شیطان گو یا رقم خلوش رقم بگید چند کفات بردنش بگید نمیدارش اون میگه اکادمی من نه کارو یا اکثر رقم دنیا شیطان اکادمی من هم اکثرشون شیطان گو زنده و سربلند و خانواده شیم تو در این خونه دور اکمالات نداری نگو مثلا پول نمیده یعنی استعمال بگیره اکای رو پنجم ولی رقم پول اکم باقی اکم بود چه نه رقم پول اکم سه رقم میگی بگی 600 رو سه برای 300 رو باز میکنه نه یا رقم میگی در رقمی باز میشه نه میری ولی خودشان اکای قهرمان شیطان 1000 عقد میمونه رقم میام اکای شام شد 1200 گدونا اکای میام 800 دیگر اکای دنیا شیطان 1400 دیگر اکای گل شیطان 3200 رو دیگر ببین دارشی اکای مصطفی 100 رو دیگر اینجا بازی دست نمیدونم که خالص هم بگید متر شیطان رقم 2 31 اکای که بچه‌ها پاس کنن رقم 3 شیرینه 11 رقم 4 22 ای نام رقم اکای ایمیاک زده یک میتاک شیطان گو اکای ایمیاک یک ایتیان اکای دنیا توش شگیرتگیان اکای دنیا توش شگیرتگی اکای دنیا افته 800 میمونه اکای ایمیاک افته 1400 میمونه خجون میریم دارشی 5 رقم 5 20 اکای ایمیاک 1400 رقم 6 رقم 6 11 7 رقم 7 10 1 رقم 1 20 bu رقمی دو بار فقط دنیا اکای ایمیاک رقم 4 رقم 6 بخدو رقم 2 رقم 3 میشه پرانگو هم اکثر شدن زنده و سربلند و خانواده باشن توی در این خانه مبارک شد من در شکل ما سیم دوبل پاجال لوار زنده و سربلند و خانواده باشن بریم او میگه شدن اکادمی یک لایک میزنه شه پرانگو من در شد اکای شانس جون نه رقم خود تایید شه نه رقم شه نه مثل اکادمی خودش رقم تو بودی شه پرانگو بودی اکادمی بریم رقم 3
زنده و شکر من هم اکسق شماده میریم. اکه قهرمان 800 رو دیگه دونه اکه شمشلو اکه شمشل 1100 رو دیگه دونه اکه قهرمان 1400 من خجونی من اکه امیاک 1300 گرون اکه قهرمان 1400 اکه دنیا شیرپلنگ 700 دیگر اکه گرگ شیرپلنگ 3100 رو دیگر اکه مصطفی آقا من درس اکه قهرمان 1400 شده رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 رقم 3 21 رقم 6 10 7 11 1 20 2 12 اکادون بور رقمی 3 21 هزار پراوین همه درس رقمی 4 همون بور بورش پلنگو هم اکساق شون شدن بیل دبوله ترزا کس همون نوسته خوش میجوز برزا بیل درشی زنده و شکر ما زنده و سربلند خانواما بشین تو در این خانم و بوره شما بیل درشی لابگدی جا بگدی لابگدی لو خولای ازم منو دفت با مزه میگیم بیل درشی اکا اینا چی پرده شدن فانشه کنم بریم 3000 چون بریم یک دو سه خلی بریم اکا شانسولو رقم دو شده میگم رقم خولیشو فرار کرد نبوده شیپر انجام باز اکا این سوهی جونه رقم خولیش ها تیم تشدیدن بریم اکا قهرمان 1200 رقم یا اکا شانشود 1000 اکا دنیا شیپران 600 اکا امیاک 1200 اکا گرگ 3600 اکا مصطفی رقم شو اکا پافتوری قبل از اکا جون اکا مصطفی شوینا پافتور اکا جون رقم 4 اکا مصطفی اکا جون پافتور شوینا 200 پافتور اومد اکا مصطفی 200 پافتور 100 رو دیگه داشت شوینا بریم نه اون دیگه شکل بریم 4 اکا مصطفی 10 5 11 6 12 7 10 1 21 2 20 3 20 بیشتر پراویل او شاکا میگم داشت رقمی 2 یک او شام یک تو هم اکثر شد شدن من رقم یه هفت خولی شد شد پرانگو اکای شمسوله برد شدن اکادو رقم اکای شمسوله همجا اکای شمسولو اکای شمسوله همجا اکای شمسولو اکای شمسوله رقم هفت همگی اکادو او شد شد پرانگو صاحب رقم اکای شمسوله اکی میکای جانب من اکای نبودم جاو فرموش شده شد میری همون اکای شمسوله رقم هفت شدن اکده رقم یک رقم دو میری باز با خولی بشه شد پرانگو رنگ دیدن میگه شدن هم اکثر شون شدن زنده و سربلند فرموش اکای شمسوله بلند اکای شدن میدم اکای قهرمانجان شیرپلنگ 1000 اولادون شدن اکای شمشود 1000 دور اکجان راکت دکن اکای امیاک شد میدونید اکای شمسولو اکای شمسولو رقمی هفت اکای 600 پاکت 500 دیگه دونه بریم اکای امیاک شیرپلنگ اکتمون اکجان 1700 رو دیگر اکای دنیا شیرپلنگ 500 دیگر اکای گرگ شیرپلنگ 3500 دیگر اکای مصطفی شیرپلنگ او من داشتی شکرلو بخونم اکای شکرلو جان شیرپلنگ شما اکجان خولی نیست اکجان خولی میشه دا او شب نیست یکی مدام خطا هیچ کنه دوشه رقمی 2 10 رقمی 3 20 4 رقم مصطفی 21 تمام اکجان رقم 5 10 رقم 6 22 7 11 1 11 اکا بو رقم 6 و 22 رقمی 7 بریم هم اکثر شد شدن زنده و سربلند و خانواده توی دنی خانه مباشد او میگه من دارشی اکای مصطفی جان کشان شدن اکای شکرو رقم 4 میگیر اکا جان اکای شکرو رقم 4 میگیر اکا شکرو محمد میلیون اکای مصطفی جان کشان اکا جان من زنده و سربلند و توی ها تمام اکای شکرو رقم 4 اکا رقم کشیدن من دارشی
Akay Şükrü'cün çor ayakları zakıta bekleşenler. Akay Mustafa'cın akademi ve kışan şeyler. Hazır olamak var bozu keşenler. Çoğu da akay payı tutaş bekleşenler. Sem dobro pajalı var. Söz akay yapmayı. Akay kahraman şey falan. 800 gelmeyi. Şarj vali akay ana şamşod. 400 akay şamşod akay şamsulo. Akay emyak şey falan 1600. Akay dünyo 1000 o akajon. Akay gül şey falan 3400 digar. Akay Mustafa'cığım şu akay Şükrü'la mereseyim. Akay Şükrü'lo. Akay şu akta bekleyeyim. Akay Şükrü'lo ve pata burada da otur. Zihinde hoş. Ham aksak şu akajonum ağım mege meri. Nar konuşuyor. Nar. Sem dobro pajalı var. Zihinde o sarbalam şakajonum. Televizyon ne parda böyle. Abi parda maktan sonra sonra ruşay baş şerina. Neri? Akay Şükrü'cün şu şey. Biraz badi kondur papas. Gel de akay karamcı meri. Akay Şükrü 500 parti 400 gel şeyna meri. O da akacım meri davşı. Rakami haf. Rakami haf şerina 20. Rakam yak 11. Rakam dakika kahramanimo 20. Rakam ise 20. Rakam 4 11. Rakam 5 11. Rakam 6 12. Ana kanka 20 20 20. 11 میگیم 11 میگیم 12 میگیم 11 میگیم اکادون 200 برا مرحمت سویبون رقم برا مدون 200 شروع برایش رقم 7 2 3 اکادون برا مدون شروع پلنگو اکاد شکرو رقم 4 دوباره درو ورده میریم اکو برا مدون 200 اکاد مصطفی 5 نه دوران گام اکاد اکاد قهرمان 5 درو ورده میریم دارشی رقم 1 6 سویبوش اکاد دنیا 6 درو ورده Akay kahraman giriyor. Akay emyak. Akay emyak. Akay bir kahraman giriyor. Akay emyak. Akay emyak. Akay emyak. Şey falan John. Devam eten şey ne? Ana haf nişanlar akay bir yer görüşüyor ne? Akay emyak. Cevap takacağım. Davranma da şey ne? Ako ham aksak şu şey ne? Zinde o sarbalan da konuma oluşun. Pul darin kona mübarek şer. Akay emyak holy muhtar. Merim akay emyak 400 cevap eten şey falan John. Emyak 400 cevap eten akay. Davranma da şey ne? رقم یک خوری مذکر ایمه من بیاد رقم شکرو بکنم گرم رقم من رقم یک رقم شکرو کنم اگر مگه رقم ایمه خیلی سوی به رقم یک نمیگی رقم کجاش رقم ایمه بریم رقم یک بریم رقم ایمه جواب نداد مثل رقم شکرو رقم 4 رقم شمشد رقم 4 یک رقم 4 رقم 4 یک او اکای رقم 4 اکای شکرلو اکای شکرلو او میشن شینا رقم 5 اکای قهرمان 600 دیگه اونا رقم 6 اکای دنیا 800 رو دیگه اونا همه بول بوله همه پشره اکای شکرلو رقم یک اکای یک 4 اکای اوشیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 13 رقم 7 22 bu رقم 6 o şah رقم 7 میریم واسه 10 اکای ایمک افیر پیش شدیدن کام نیست بریم اکا جونو اکای ایمک افیر پیش میریم وارا بود چه فلان جون میریم
هم اکثر شون شیپالانگو رقم 6 او شانگه من دارچی هم اکثر شون شیپالانگو شانگه رقم 7 پاک میکنیم بریم اکه قهرمان 2 5 پاسا بودن و چاله میکنن بریم گابرل اکه قهرمان 6 بیستا گابرل اکادون رقم اما بود نه وارد دیگه کسب میکنم وارد دیگه کسب نه دارچی اکه emlakdan vaya da diye kazandı. Aka emlak ekran peş kişi ne? Dabozi plazan ekran benim dalşı. Rakami şey falango rakami do rakami şaş holimu. Rakami do rakami panj. Ha sapafte meri. Aka Mustafa panj amegi aka Mustafa. Aka kahraman. Aka dünya do şaş aka emlak aka panj gamez. Aka kahramanco tavuk şu aka 600 şeyler. Ham aksa şumadayım. Aka kahraman. 600 ruble dalşı. رقمی 7 اکای شمسیدین رقمی 7 کارتونم شکل فروش هم 300 رو دیگه شما میل دارشی اکای املاک رقمی 1 رقمی 5 یک 5400 گرم متجا میل دارشی اکای دنیا رقمی 2 رقمی 6 600 رو دیگه متجا دار 600 هزار انا 600 شد رقم تمام 1400 دیگه متجا میل دارشی 1600 گرم میل دارشی اکای گرگ شیپالنگ 3300 گردونه اکای شکلو شیپالنگ 400 گردونه اکای دنیا 1600 رو دیگه داشته نمی‌دونم رقمی 7 رقمی 7 شیپالنگو 20 آنها رقمی 1 رقمی 1 12 رقمی 2 رقم 600 اکای دنیا میشه 1800 دو رقم تمیز میکنم 1600 دوازی دو رقم رو بده رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقم 5 21 رقم 6 21 اکادون bu رقم دو و 22 دو کیا دو اکادی انا دنیا من دارش هم اکثر شو اکادون ما گل دبول ترزا کس سایمون نوز کنه خوش میجوش ترزا او میگه میشه پلنگو زنده و سربلند و خوناباد بشین توتاون دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل است مشکلات رو کسان رو گناه کنید برید دست پلنگو به جنگ اکادمی ما زنده و سربلند و خوناباد بشین اکل لایکین میگه میریم لایکین نه کنیم میل جانون ایلا پیش گفتم بابا خان جانان میگه تو خگناه وزین نکرده میگه میریم اکای من اکای نوش فرموشم شمسیدی نام دور اکای شمسود نام دور نامش خوش کنم اکای شمسولو شیپران 200 رو دیگه دونه اکای املاک شیپران 1200 رو دیگه دونه اکای دنیا 2000 او دونه اکای گرگ شیپران 3300 شون 3200 رو دیگه اکای شکلو شیپران 300 رو دیگه همه دا برد وری همه دا پشتره میمونه رقمی 3 شیپران گو رقمی 3 21 4 رقمی 4 20 5 رقمی 5 20 6 رقمی 6 22 7 رقمی 7 21 رقمی 1 شیپرانگو بلیک به تاپ شده شایی رقمی 1 22 رقمی 2 10 اکوی من رقمی 1 رقمی 6 ورکم 300 مرحمت 6 1 ورکم 302 شیپرانگو 6 1 ورک ششیرونار میریم اکادون رقمی 7 اکوی برادر مرحمت سویبو رقمو اکای شمسلو رقمی 7 میریم شیپرانگو افراد پیش میکنیم شیرونار اکای دنیا رقمی 2
اکر ایمیاک رقم 4 رقم 5 اکر ایمیاک رقم 5 بریم سویبو رقم 3 و 4 اکر گرگ خان رقم 3 شما میدونیم اکر میدونیم اکر گرگ رقم 3 بریم رقم 4 اکر شکرلو میدونیم اکر شکرلو شل پلنگو افراد پیش میکنیم بریم گاو نیست ایمیاک بسید 4 هم بگید هم اکسپشن شده در زندان و سربلند خانواد شمین درسی به زندان و سربلند خانواد باز باشید شل پلنگو دنیا همه دید همه جان همه یاد دنیا اون مگه میره هدونه ما هم اکسپشن شل پلنگو زندان و سربلند خانواد باشید توی در این خانه باشد هم اکر گل گردید شمین درسی هم اکسپشن شده زندان و سربلند خانواد باشید توی در این خانه باشد دوز اون گوشتگی از دست دوز در پریشانی در درماندگی 1800 اشتباه کدام از شیر پلنگو به جنون بهوش دست بکر می آیی الکی شیر پلنگو به رقمی 6 یک وقت 6 وقت نفریم او شما 1800 بشه نه میریم اکی شمشود اکی شمسلی شیر پلنگ سر گرم اکی شمسلو صد میپرتو شیر نه میریم دارچی رقم میده اکی دنیو رقم 2 و 4 اکی دنیو شیر اکی میده اکی دنیو اکی دنیو 1700 رقم 2 رقم 5 دوباره اکجون رقم 5 میدون اکا اکی امیاک 5 4 600 دیگر اکا میدون دارشی اکی گل رقم 3 اکی گل 2900 دیگر میدون دارشی اکجون رو هم در برد بردی هم در فشتاری کدام میدون 1800 بود اور شما میکن فشتاری نه رقم 7 رقم 7 شل پلنگو 10 1 22 2 22 3 10 4 22 5 20 6 20 اکادمی بالاش رقم 1 2 4 1 2 4 بالاش 600 روبلی مرحبا اکادمی ما بالاش رقم 1 2 4 شروع میدونی 600 روبلی برای اکادمی ما میره رقم 600 روبلی برای میگذارم که پیدا میکشه پلنگو سوال داشتیم واسه میگم میره اکای گرگ نفرزن داره اکای گرگ رقم 3 میره دالشی odamı bir əmədun 7 6 5 soyboş cavab etmə akademiyya 7 6 5 soyboş akao cavab etmə akademiyya paslığı paslığı ha duraş şabdu 5 kez soyboş akademiyya ham duraş şabdu odamı medir şey parago 7 5 pörken şaşam dura verin akademiyya verin ne çora akademiyya şulojon çora ne gittik şoför akademiyya çora akademiyya dünya akademiyya شش اکای انا اکای امیاک رقمی 5 اکای دنیا رقمی 6 او باراش پام بارا بو بولو باراش بو بارا مثلا 600 روبل شد اکو رقمی 7 خونه شرینا شی پلنگو رقمی 7 دواره 600 روبل خونه هیچ کنیته که بگیرش که پلنگو وی که 3600 که شرینا اکو یک کسیگه بوده وی که اکای شمسلو میدونه اکا جون تمام اکای دنیا گرم نیست نه اکای امیاک بسیگه پا اکای امیاک میریم اکادمی رقمی 7 مون خولی موشه پلنگو خواهیم میریم 3000 بیگید یک کسی داد او شاه شد پلنگو میریم دارشی بولشی میش یک ریشون رقمی 2 میشه نه 3000 او شاه شد نه زنده و سربلند و خونه آباد بشین توی در این خونه مگورا شما میریم
لبرگدی لو مگه میشه پلنگو خوره از آمازا میگه بخواد بازا او مگه شه پلنگو میره درش هم اکثر شماده ایم دوز آن گفتش گیر دستی دو در پریشانی و در درماندگی زنده و سربلند و سنوبال دوشیم به نرتون شده نه هم اکثر شده کنو سیم добро пожаловать ба гуфти гапо сем добро пожаловать мен дал чакидои ман аллаками ду хал мекашем шои паланго 2 3 4 5 6 7 хула 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 1 2 3 мен далши аллаками акаҷонои ман ки бошед аллаками се акаи гирг акаи гирг 12300 рубл гадуна мен далши рақами 5 акаи эмяк шерпалан одуна шедан рақами 6 акаи дунё 1300 дигар дуна кадонеда оша шерпаланго 3000 оша ҳар мекафон шерпаланго 2 3 асмео кёбда назар тамомел рақами 2 21 рақами 3 10 рақами 4 акаи 31 акаи эмяк рақами 5 21 рақами 6 12 рақами 7 10 акаи эмяк оша шедан астани картоф мен дар 3000 рубл акаи эмяк тана пас мекунед зад назар пас мекунед оша такадон габнед акаҷоно ма периб мекунем шерпаланго мен одамои намозхон мен аҷиби намоз мешавем дар ҳаққи ғарибон дуо мекунем шерпаланго дар ҳаққи мо дар падар модар дуо мекунем мен боза бо дуо мекунем шерпаланго мерем акаи эмяк оша шена акаи гигаҷон миён хай занг мезан номо акаи дунё дар ватсап илтимос бинавис ному боло бирай биён занг бизан рӯиш кунед шеда тамом акаи эмяк бинавис мо дурод мекушеда акаи эмяк дар ватсап бинавис акаи дунё илтимос дар ватсап бинавис биён занг бизанам мерем ана бу кай тамом акаи гиргар акаи дунё занг бизан акаҷон акаи шукурлоҷон дар ватсап бинавис акаҷон биён занг бизан 300 боза давом ака периб мекунем акаи эмяк роҳи бинавис 400 рубл мекунем шерпаланго худо нигаҳбонтон аммо мега ним соат периб шерпаланго периб акаи шукурлоҷон сими пас мебозад сар мекунед шерпаланго периб намозхонӣ мем акаҷон 300 рубл худа даст ма дор акаҷон дар ватсап бинавис акаҷон номротон 21 дар ватсап бинавис биён занг мезанем метавонем бозиро сар мекунем шена худо нигаҳбон
اکادون هم اکساق شده نه خیلی شده براجون هم اساس این نه بهترین وقت شد کروس ده اوکی تراج دا کسان تراج دا درون کاریو خواهم واده کردگید اکو هم اکساق شده پلانگو کانی واده کردگید واده کردگید کو چی ندی شما بتونم چوخی اما مشته به پول گرفته میشتن تو پون زمان زدی کود داخل دنیا دو شش 1100 دلار کجام وی بریم علاقه شکرلو رقمی 4 300 کارش 200 گرم کجام من دارسی وجودم دادو 200 علاقه دنیا 900 و اکو هم اکثر شد شده در زنده و سلامش او میگه بریم ای تو شرمنده کردی میریم اکادی اونا هم اکثر شد اکو میدیم رقم گشته نه تو گفتی کی گوش کن تو گفتی کی اکو هم اکثر شده و والله اکای شرپچه تاجیک شد اکادی رقمی 2 شش ای رقمی چند خوره اکو میدونی اکادی رقمی گشه پلنگو رقمی 1.5 خوره شرینار رقم 1.5 خوره بچه ها فرق بزرگ میکنه اکو رقم 1.5 خوره شرینار بریم اکادی اکای شیر رقم 5 اکای شیر رقم 5 رقم شرینار بریم اکو میدونی رقم ساکه گیر اومد اکای دنیا 2 شد نمیجا کجوم اکای شکر روش 400 گرم 200 گرم کجوم اکای شیر رقم 1 خوره باشه پلنگو بچه ها تو تایور شو بخلو اکای گرگیشن رقم اکای گرگیشن رقم اخیر شنا میودم گرگیشن رقم 1 میریم اکای گرگیشن هفت ودان داره یک خوله اخیر شنا میریم دار شکجون اس هفت کیا هفت اکای گرگیشن رقم 1 هفت اخیر کجون میریم دار شی اکای رقم 1 هفت اخیر شنا رقم میکنیم میریم اکادی رو هم اکثر شد شیپالانگو زنده و سلام شو میریم اکای گرگ شیپالانگ 300 دیگه دونا نمیرون زنده باشون اکای گرگ پول داشت شنا روی میکی من میرم مشت میگیرم میری اکادی رو هم اکثر شد رقم میگیریم
او اکای دنیا اومدن میریم اکای شکلو همینجا اکای شیر همینجا اکای گرگالی اکای گرگیشنا هفت یک رکتا میکن شیرنا میریم اوز اکای گرگ زنگ بزن هم محور بشه هم اکساق شما کدونیم هم اکساق شما که نصیب باشد موی سنتیابر دا اخید نمیشه سنتیابر اکتیابر خواهد قبل نیست کنم نبرم اکای گرگالی اومد اکای گرگالی اکای گرگی گشنه رکتا میکنیم اکای بوزه سال میکنیم شیر پلانگو هم اکساق شما شیرنا چون ده؟ هشتش هفتصد اکای توجیدین جان سلام علیکم خوش آمد اکا جان اکای توجیدین سلام علیکم اکای توجیدین شنه اکای یوسف لیون اکای گرگالی میدونیم اکا جون ما بریم اکا جون میدونیم شیر پلانگو هم اکساق شما صاحبو رقم اکای گرگالی اومد اکا جان گرگالی اکای گرگالی اکای گرگیشتر اکتا کشترینا هم اکساق شما او میگه میریم کی تعریف کن گشه سیده وای اکای گرگالی جان اکای جو هستای چند خود یار اول اکای کرو انا تو اکای توجیدین شیر نه باز اکای سوزلیونجو زخم خالی نیست شیر نه حال صبر میکنم میشه اکا جان یکم آدم داو چبره نیست اکا جان او اکای اولی جان خوشون اکا جان اکای گرگالی جان میدونه شیر نه سلام علیکم بورگا خب نه بریم اکای گرگ اومد دیسان اومد میگن کی پول پارتوف شیر پلانگو اکای گرگیش نه اوش نمیدونیم دارشی اکا او چه تمام نیست اکای اولی جان خوشون اکا جان داو چبره نیست اکا جان بعد یک آدم وقتی شیر نه اکای یوسف های اکای اولیم جان او چی اکای اولیم جان نه افرا سارم بعد پیری فشه پلنگو بریم اکای من هم اکساق شون شه پلنگو او تمام اکای اولیم جان میسیم خالی میشم میجنگیم با کی پول پارتا بس خالی میشه شروع نه او میگه بریم بعد پیری اکای خود میرن شه پلنگو اکای یوسف لیون همینجا اکای یوسف لیون آره رقم یک کاف اکای گرگیش اکای یک کاف میره شه پلنگو او تمام اکای توجیدین جان اکای یوسف لیون اکای توجیدین یا نه والا که دینا بعدی که اکای توجیدین موزیک کشته باشه نه میره هم اکساق شون شه پلنگو زنده و سربلند و خانمو زفیرخی تمام شه پلنگو چور زده اکای پرمیم هردش تمام بره درزی هر جا تمام اکا جان میره اکای من بوزی میکنم خولی شد اکای مدام اکای دلیل شون شه پلنگ اکای دلیل جان شمالی اکای گرگ 2200 اونا اکای دنیا 1100 گد اونا اکای میچون اکای شکرولو 200 گد اونا اکای شیر اکای 5 300 گد اکای گرگ 7 او اکای همینجا شه پلنجا خوشا اکای جان اکای 5 دا اکای جان حوز خوله اکای همینجا جان اکای 6 دا او چی ادنه اکای جان اکای 7 22 شروع آنا ها وی مگم تو یک اکای 1 20 2 اکای 2 حوز خوله بشه شه پلنگو دا سه اکای 3 21 4 اکای 4 11 هفت خوشم هم 22 شروع داشت اکای 1 اکادونو هم اکساق شون شه پلنگو زنده و سربلند و خانواباد دوشین
او میگه اکای او اوشا اکای همینجون دا او چبره سکجون بعد اکای انا اولیمجون اکای اولیمجون همینجا شیرنا هم اکثر شون شیپانگو اکو یک لایکی میذاره شیپانگو یک لایکی میذاره میره بوده دوم شیرنا هم اکثر شون دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی او میگه میره شیپانگو زنده و سربلند خانه آباد و شد هر جا که سفر داری قربان سر آب گردم قربان سر آب گردم زنده باشم وجود مثلا نه اکای سود اونجا بوده شیرنا اکجا دوشید با اوست واسه اکای اونجا دا واسه شیرنا بونو بولو شیرنا میره دارشی دا واسه ما اکای اونجا شیپانگو بعد اکای تجنیفتی بابا اکای عبدالله فشار شیرنا اکای گرد دا دور سال اکای دنیا 700 اکای انا شکرلو سال اکای شیر دسال اکای گرد گشنا شیپانان 400 هم اکثر شده کدومی ما زنده و سربلند شده دارش رقم یک 21 رقم 2 20 اکای با وجود سلام علیکم کدومی ما رقم 3 20 21 گام میده کدوم 4 21 5 20 6 11 هفت شیپانانگو 11 21 اکادون بالا به دوست استادبلی شده نه اکای با وجود داوش شد من اسم اکادون باید اکای امینجون وقتی شده نه به دارشی امینجون اکای امینجون اکای بوبو بریم اکایش مو شدم تمام اکای در اینجا تمام نیست اکادون بریم گر 5 7 رقم 3 بریم اکای شکلوجون 100 دوری کارتا دواره شده دواره سوگه اکای دنیو رقم 2 6 به دارشی اکای دنیا رقم 2 رقم 6 اکای شیر رقم 5 اکای گر رقم 3 اکای گر گشنه رقم 7 به دارشی بله تمام اکای درجه نویسه تا شیر نه اکجون اکجون دوباره گفتم در کاری در خوشیادا برسیم تمام اکجون ما بریم هم اکثر شده 1800 او شار کدوم میذاره شیر پلنگو اکجون ما یک لایکی میذاره شیر یک لایکی میمونه به دارشی زنده باشه کوی ما سیم добро пожаловать او میگه شده هم اکثر شده کدوم دوست آن بولچکگی در دست دوست در پریشانی و در درماندگی او میگه میشه پلنگو هر جا که سفر دوست پنجه هر جا که سفر داری قربان سر آن نشوی زنده و شرکای شیربانگی کجی زنده و شرکجان ما میریم او اکای افتی بیمه سلام علیکم اکجان شما شیرنک اکجان ما هم اکثر شده رقم هفت دلار رقم یک میشه پلنگو هفت دلار شده رقم یک میره هفت چهار خدمت داشت اکای دنیا و شیپران 100 روبل گردونا هم اکثر شده کنه با او میگه میره رقم 5 اکای شیر 100 پرتو شیرنا رقم 20 اکای گرگ شیپران 1800 گردونا اکای گرگ گشنه شیپران 100 روبل گردونا نداشت اکو هم در بور بوله هم پیشروی او شود ای بلاد دو چوبا یک چوبا کردم محکیش تا اکای نادر شینا پرابلم yok اکو ماسکاتون اکای شیپرانگو ایسو اکتوبر کرگیم پاک میکخون شیپرانگو کدوم از او شو 1800 بود بله داشتی زنده و سربلند و خانه آباد و شیرنا بله میکخون کدوم انا اکای دنیا سربلند اکای شیر شیپران 100 پرتو اکای گرگ 1800 اکای گرگ گشنه 100 گردون بله داشتی یک چور 500 میره میگه کدوم یک چور 500 یک میگه میریم چور جواب اکای شیپران کاس بدن او شیپرانگو انا 1800 بود هم اکثر شاکو میکخون چور اون چور 12 است رقم 2 رقم 2 12 3 رقم 3 21 4 رقم 4 20 5 رقم 5 20 6 رقم 6 21 7 رقم 7 11 1
رقم 1 20 Akacanı var 20 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم اینا گیریم Akacanı bana dönün saluri کوی بانادرو در نهصدی اگم کساس شپرانگو ادامه بیرن ایمایدون ادامه دون ایمایدون براش رقمی 3 و رقمی 6 میره دالشی 5 پاس گاب نیست اکوی سویبو رقمو 1 7 2 اکای 2 رقم جوزیای 5 4 پاس 5 پاس میریم ای ادامه دون اکای گرگیشنا دون اکای گرگیشنا نه دونه اکای اسپاکی هفت اکای اسپاکی یک ادامه شون داد دروازه نمیتونه شینا یک ادامه شون درو تمام اکای گرگیشنا رقم یک درو میریم گرگیشنا رقم 1 اکای اسپاکی رقم 7 میره دالشی 1 7 میریم اکاجونوی ما هم اکید ایسا او میگه رقم 3 و 6 ولا کرشه پلانگو 1 7 درو ماد میریم اکاجونو 2 4 5 خوله شیرنا 2 4 5 خوله دوارد 900 روبلا اکای گرگیشنا 800 خد پارتو اکای اسپاکی جون 900 پارتو اکوی ورادرو 2 4 5 دواره 900 روبلا خوله مرحمت بدون 2 4 5 اکاجونو 2 4 5 دواره 900 روبلا خوله میدونیم اکاجونو ما هاسا ادامه بیرن ایمایدون 2 4 5 دواره 900 روبلا خوله اکو اکای شه دبوزی پراسو رقم 5 پاس کن اکاجون میرم اکو 2 4 5 دواره 900 روبلا خوله شیرنا اکای پلوش آماده اکای انا گرگیشنا اکای اسپاکی جون خیلی تنوقت میکنه شیرنا میرن دالشی شه پلانگو 2 4 5 خوله شیرنا دنیا رقم 6 دواره رقم 6 دنیا دواره شه پلانگو 2 4 5 گذاشت 2 4 5 دواره نسلا خوله شیرنا هیچ کنارش هم سه نشون در 4 خوله 5 6 اکاجونو دواره نسلا روبلا 2 4 5 خوله هیچ کنار داره اکاجونو یا رقم دیگه دوی خطا کو بجنگه شه پلانگو نباشه خیلی رفت رقم 6 اکاجونو بمونی خطا اکو هم دنبول بورین هم پسر ساده دوستان اکای اسپاکی جون رقم که شیدن میره دالشی شش سه نشون داد 6 7 1 3 6 7 1 3 6 7 1 3 1 2 3 4 5 6 7 8 9 میره دالشی همه پلوشان ساده دوستان اکای گرگ شیر پلان گرگیشنا 1000 پافتی 200 رو دیگه دونا اکای اسپاکی اومد اکای برین شه پلانگو اگونسی میره 3200 روی شه پلانگو اگونسی میره اکای اسپاکی جون اومد شینا میرم اکاجون ما هم اکثر شده زنده و سربلند خانواده‌اش میکفن شینا اکای اسپاکی اومد شینا اکای اسپاکی ماکسیم جون تو همینجا ماکسیم جون اسپاکی اومد باشه رقم 6 میکفن شینا یا خط کی میره اکاجون ما اکای اسپاکی اومد شینا اکای اسپاکی اومد اکاجون جواب تو شینا بکفنش اکاجون کفن ماکسیم جون خوش اومدی رقم 6 6 12 7 7 20 1 1 21 3 3 10 اکای گرگیشنا او شاکاش خاطر از ساده دوستا اوش آسانی کارتو و رقم دو بریم همه در بود دوری همه در پیشتر شه پلانگو او میگه میرن اکن اکو صبر میگه اکای دنیا هر رقم پافتور اکجون اکای دنیا هر رقم پافتور شیرنا میره اکای اکجون دا او چابنه سنا بودی پافتور شیرنا هم اکثر شون اکجون ما سیم دوبل پجالو دو شاش اما بود نه اکای شکلو ساعت دیگه رو خود تمام با او میشه که شکلو رو
من دارش حوز میبرد آوشی اکا پاتو تمام اکا پاتو رو اکا میگه اکا از پاکیزون دا اوچ بنویسه اکا جونی ما حالی پولی میشه میگه اکا دنیا او دو زن زده پول نمیده دو بکش میگه زن زده پول باشه نه گام نیست ها اکا گل شل پالان اکا گل شل پالان 1700 دیگه برای چه اکای ایگور جان وزیر خطا کشیدم اکا جان کشیدم چه اکا جان مریم اکای دنیا دو شش او میشیم اکای شکرلو شل پالان او میشیم اکای شل اکای پنج پافتور اکا جان مریم اکای گرگ هفت یک شل پالان 200 اکا جان 3200 دیگه دونه مریم اکای توجین همجای اکای یوسف همجای اکای یوسف چور خولی بود اکا جان اکای اسپاکی 3 و 6 ورکای بود چور خولی بود شیر نه برین دارشی اکای توجین اکای پنج میگیر اکا جان اکای توجین اکای پنج میگیر شیر نه اکای اسپاکی جان اکای چور خولی بود مرین اکای توجین پارتو شیر نه اکای توجدین اکای پنج اکای راکتا میکنی سومشا مرین دارش اکا جان bu kimun اکای اولوجو همجا اکای اولوجو اکای همینجا اکای بابو اکای اسپاکی مرین اکای اسپاکی جان برای رقم 3 نشون داد 4 خولی بود 5 خولی بود 6 6 کشید پراوی اکا جان یا نه اکای اسپاکی شیر نه بریم اکا جان اکای توجین راکتا میکنیم اکای اولوجو همینجا اکای اولوجو با ما میگم چور بوزی داره نه خولی بود که کارتا نمیاد اکا جان و اصلی کارتا دام جان دادم هم مقصد شما رفتیم رقم 2 اکا جان مثل خولی بشه جنگ رقم 2 20 3 رقم 3 10 4 رقم 4 20 5 اکا اسپاکی به خولی میشه جنگ شه پلنگو 20 6 این نار تو میدون رقم 6 10 رقم 7 33 اکای توجید اومدی 400 اگر اکا جان من دارشی اکای توجید اومدی شه نه اکای اسپاکی اون نه همه 7 خورده همه خندن اومده بود برا اکای توجید اومدی او اکای اونجا اکای او نه اکای می رقم 1 11 7 او شاشه نه رقم 1 میشه نه اون میگم اکا جانو اکای توجید اینجا رقم 5 اکتا شه نه میری اون میگم اکو هم اکتا شونه شه پلنگو او شاکا گل گشنا میره دالشی پس اکا اکای اولینجون همجا اکای اولینجون اکای اولیم همجا شه نه اکای گردو میرین اکای همینجون همجا اکای همینجون پس اکا اکای دنیا شونه شه نه اکای اولینجون همجا اکای اولینجون اکای اسپاکی در رخته کشه نه میره دالشی اکای همینجون همجا ایهو اکای همینجون رقم 6 میگی شه نه اکای همینجون رقم 6 تو تا جون میرین هازا رقم 1 میشه پلنگو ها اکای همینجون رقم 6 میرین ها وقت شونه اکای گرگ شل پلنگ 1600 اکای دنیا جون شون شه نه زنده و شکا جون میرین اکای اسپاکی رقم 2 راکتا اکای شروع رقم چون خودمون اکای توجیدین شه پلنگ رقم 5 300 دیگر اکای گرگ گشنا 3600 دیگر میرین اکای بابو همجا اکا جون اکای بابو همجا اکا اکای اسپاکی 500 500 400 دیگر شونا میرین tamam اکای گرگ بنویسه از او ترکتر کشه نه اکای گرگ بنویسه از او مال اکا جون اکای همینجا اختا 400 دیگر رقمی چند از اون شش میرین
اکا اینجا رقم 400 گل اکا. اکا جون هم در برد دوره هم در پیشروی من درس رقم 1. رقم 1 22. رقم 2 10. Да, WhatsApp da navishta ki. Ona göre sakal gırg dakikçinin biraz kimaş ana gırg işlem akacağım benim. Rakam ise şöyle akacağım ha maksat şu akıllı yozda. Akor rakam kholi rakam 4 kholi ay 20. Rakam 5 20. Rakam 6 20. Rakam 7 22. Akacağım bu varış rakam 7 rakam 1. Akor bozungar boşa rakam 4 da bozun klasör kholi akacağım medir rakam ge şey parango. Merim akor varış rakam 7 rakam 1. Merim akacağım. Akay tujin rakam 5 هم در والا میریم. akay tujin rakam 5 میرم akajonu ما. akay دنیا rakam 4 میریم. 4 کیای akay دنیا rakam 4 دوارم میریم دارشی. rakam 3 akay گرگ میریم. akay اسپاکی rakam 2 میریم. akay گرگ 3 akay اسپاکی rakam 2 میریم. rakam 6 سوی گوش. rakam 6 akajonu ما میریم دارشی. akay همینجا rakam 6. akay dünya sesar ne partner şey na akay dünyaca me partner akajon ham aksaq şu kadar kadar 1800 رو oş şerina ham aksaq şu ma şey palango akay 3000 taroy kadın oş şavat میگیش بین درشی ham aksaq şu şerina gıl da bulu treza kas sayımı nos kan akay derece ama o bir bad cami rakam kholiya metr şerina میره şey palango ham aksaq şu gıl da bulu treza kas sayımı nos kan خوش nos beza akay derece ifra peş şerina akor یک لایکی رو زیر میکنین که پلنگو زیر میکنین میرم رقم 2 akajonu ما میریم akay تو جدید şey falan olmuyor akay rakam 4 akay dünya akay gır şey falan ana akay gır şey na akajonu ta 1300 ruble digar میریم دارشی akay aspakijon şey falan 100 ruble digar میریم دارشی akay همینجون şey falan 100 ruble digar میریم دارشی و بعد بازی رقم 4 خورم بتون akajон akay میریم 3 و 4 میگم میریم 3 و 4 500 akajonu میریم akajonu میکفون شیرنا هم در برد دوره هم پیش میریم قدم رقم 2 11 3 10 4 10 5 11 6 10 7 23 1 11 akay gır o şavaka یک هفته اومد کرده o şavaka میرین داوش akay gırgali gır gişna bir gır ya görüşten proje دیگر ولی sen میرین هم aksak şu akay o şavaka şey na o şava میرین داوش akay akor rakam 4 خولیا میرین akay davle rakam 4 بودم چرنا هفتو tamam akay تجربه خوب هفته شه rakam ki akay davle عبدالله rakam 4 بودم چرنا okey tamam 4 akay akay dünyaca şey falan akor rakam şey na میرین داوش rakam 7 rakam yani şey falan bu hava aksak şöyle این داو سربالام شکل ما اون میگم رقم 1
همه برد بوری همه پشتری شیروی نه میریم دارش بورش میشی اکای گرگ 1200 اکای افسکی جان او اکای توجیجان اکای تا اکای گرگ گشنان 10200 دیگر میریم اکای امیجان او اکای دلیل 500 پافتین رقمی 4 متر تکا جان میریم تا 400 روبلی دیگر میریم دارشی دعوا اکای توگره میریم اکای جانو همه دا برد بوری همه دا پشتری میگیم میریم دارشی رقم یک رقم یک 10 2 20 3 رقم 3 شده 21 4 رقم 4 20 5 رقم تجدید رقم 5 21 6 رقم 6 21 7 رقم 7 21 اوچوی قواره بیتا شده بریم اکن تسلولی برای 4 توز برای کرد توزا را پایدن بریم اکادون برای رقم 2 رقم 3 5 6 7 بریم دارشی اکای اسفکی 2 اکای گرگ 1 برای پاس 2 4 دا برای پاس کردم بریم دارشی 4 اگه کتون شرینا داد صدر اون بگیم بریم اکادون 4 شرینا شرینا هم اکساق شما دین دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درماندگی زنده و سربلند و خانواد باشید هم اکساق شما اکادون ما بریم اکو 4 دا برای دسالبلا خولیان تا اکاد دارای فهم شدن بریم هم اکساق شما اکادون زنده و سربلند خانه آباد بشه اکادون رقم 4 خولی و شیرین ایگو چای میکرد پرام اکای گرگالی 4 اگه تگاه بزن اکای گرگالی میریم اکادون گیری تا اکای گرگالی 3 لیشون از 4 میشه پلنگو هزار اشتباه شیرین گل را بوله افتمان پرم تق میریم اکای اسفکی جو رکتا میکن شیرین اکای گرگالی اکای گرگ گشنان تویش اکای گرگ گشنان 10000 دیگر من اکای گرگالی 1000 od میمونم من دارشی اکای اسفکی جون 600 پاس 400 دیگر شونم می اکای رقم گیر میرسین شیر پلاگو رقمو خولی بشان می جنگن شیرین هم اکساق شما رقم 4 میریم اکای اسفکی جون ماده شیرین رقم 4 رقم 4 22 5 رقم 5 20 6 رقم 6 20 7 رقم 7 11 1 رقم 1 20 2 اکای اسفکی مال اکای اسفکی اکای اسفکی 30 3 12 اکادون بو رقم 10 تا روش میگم رقم 3 همه دا برد بوری همه دا پشتری شیرین اون میگم اکول ما پسیم دو برو پجا اکای اسفکی 1000 برو اوشنا شیرین میریم دارشی بولشی میشی 6 پاس جام زکام میجوجو شون شیرین زنده و سربلند میشه 1000 اول که مادی بودی کشه فلان میریم اکادون رقم 6 خولیم ادامه برین ای میدون میریم دارشی ادامه برین ای میدون اکای اسفکی 6 گیتا بگی اکای اسفکی دوشش میگیره 6 خولیا میریم زنده و شکل هم اکثر شده 6 گیتا اکای اسفکی اکای اسفکی هر دوش دوشش تمام اکای دوشش شکل دکا من دارش یکشون شش اکای اسفکی نیست میرگن اکای گرگ جو شیپالان 100 گد اونا اکای اسفکی شیپالان اکای اسفکی 1200 گد 400 شکل دو شش میریم دارشی اکای داره رقم 4 300 گد اکای تو اینجا شیپالان 300 روبل گد مکجون میریم اکای گرگ گشنه شیپالان 1800 روبل گد میریم اکای همینجا شیپالان شو مکجون میریم دارشی اکا هم اکثر شون شیرین اون میگم رقم 3 30 همون 30 ابران اومد تو 4 22 5 10 6 10 7
22 1 22 2 20 اکا بو رقم 3 اکا او شاخه و 13 میگن سی نمر داد دو بول پادیاش نداره او شاخ من دارش پلانگو گل автомат так به اکا اصلا چند کنه بودی چون تا دیردر میداره شیلا به مهدی بچه وقت بود من دارشی سیزن رقم چوب من مخدونه من هم اصلا شوشه پلانگو زنده و سربلند خاناباد وشین توی در این خونه مبارک شو او میگه میشه پلانگو جواب بده کجا کارتا سه تا سوژه کجا سه تا سوژه میشه نه سوخان کاکا سه تا رقم چوب تاش میکنی ای نه کومی وقتی ما هم اکثر شما دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در ناامیدی اکای گل شیرپلنگ 1400 دیگه اونا اکای اساکی شیرپلنگ 1400 دیگه تو 1000 او اونا میریم اکای دره شیرپلنگ 200 دیگه اونا اکای تو جینجو شیرپلنگ 200 دیگه اونا اکای گل گیشه شیرپلنگ 1600 دیگه اونا یعنی درسی همه دا بود گل شیرپلنگ اصلا چور 11 5 5 20 6 6 21 7 7 20 1 رقم 1 11 بوا کاکا گرگالی جا 2 2 20 3 3 21 اکو مرحمت وارد ستاره رقم 6 رقم 3 وارد کده این چیکار که اکا حکیم دادم واسه اکادمی وارد کده رقم 6 رقم 3 بریم دارشی 6 3 وارد کده اکادمی ما اکای توجیه رقم 5 من دارشی اکای توجیه رقم 5 اکای توجیه رقم 5 اکای اسپاکی رقم 2 بریم اکای گرگیشتر رقم 1 هاف بریم 4 دواره خوریم اکای 4 پاس کرد اکای انا دلی 4 گیر اکا تمام اکای توجیه 4 گیر اکا 5 تا پاس میکنی دلی 5 پاس تمام 4 خوریم 5 خوریم مشکلی دواره رقم 5 خوریم شیرپلنگو میرم اکادمی ما هم اکثر شیرپلنگو زنده و سربلند میشه رقم 5 دواره سه الله خوریم موزه اکای گرگاو که 5 جواب نیست کامل داشتی هم اکثر شیرپلنگو زنده و سربلند خانواده باشین اکادمی یک لایکی رو بزنید یک لایکی رو دروغ نمیدونید میره داشتی زنده و سربلند آکای حاجی ساربان خوشان شیرنه حاجی خوشان حاجی ساربان میره تمام انا شارک زد اخری هفت شارک نشون داد اخری هفت میریم پلان نکنم میرسیم باید برای رقم خوله شیرپلنگو مدام رقم میگم اکادمی ما رقم 5 اکای اکای گرگ 1100 بیگه اونا رقم 2 اکای اسپاکی 700 دیگه اکا جان اکای گرگیشنا 1000 او دکا اکای توجیدین رقم 4 بس اکا جان که هم بس پارت شنا اکای شمشود ها تمام اکای شمشود جان همین جبه بعد بوزی رقم ها فاخته بعد برام میری میرم اکو میکفم رقم ها رقم 7 22 1 رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 31 رقم 6 10 5 او شواکه رقم 6 میریم اکای توجیه لوبو کارتا میزد در کارتا بشین در کارتا توکا بشین میریم اکای گرگالی او شاشه نه میریم اکای گرگالی او شا رقم 1 هفت پاس اکا بنید مو رقم بکنم اکای شنا او شا باری اکای شمشور شیپان رقم 7 5 رقم تمام اکو رقم 7 5 رقم 1 خولی مونتا شیپانگو هم اکثر شون شیپانگو زنده و سربلند و خانواده باشین اکای توجیه پافتوری تمام رقم 5 اکا دوزی پلاسور چور اودان باشه من درسی
هم اکثر شش پلنگا رقم یک ماه خالی مونده شد. ادامه بده بازی. 5000 رقم 6 تو تاش میشه. اگر گرگیش از رقم تنش نه حضور دیگه شد. اگر تو یک پنگی 5 پاس میکنه که جونگام نیستن. بریم. اگر گرگ رقم 3 شیر پلنگ 2900 2800 گلونا. گاب بس. اگر اسپاکی شیر پلنگ 500 گلونا اگر دلیل 100 گلونا اگر تو جدین رقم یک رقم تنش نه بریم. اگر گرگالی 1950 جون بریم. اگر شام شد 7 گیر تا جون. اگر گرگ گشنا Hola, hazır tempo جون. بریم. اگر شام شد 7 بگیریم شدنا. او اگر 900 گلونا اگر تو اینجا رقم که رقم 5 ماه خالی مونده شدنا. با هزار شام پارت که تمام اگر جون توره. اگر توجدین شیپران میمونه 400 رو دیگه من دارشی. او اگر هونجون سلام علیکم اگر جون خوشم شدنا. صدوش اگر جون تمام اگر گل پای داد. اگر گل 2700 گلونا من دارشی. شما اگر هم من رقم 6 رقم 6 20 رقم 7 7 11 بوار کدا 1 1 10 2 اکاید هونو تو خواهد جون رقم 2 20 3 رقم 3 20 4 رقم 4 11 5 رقم 5 23 او شما رقم 6 میاریم اون میگم از تجربه ما هم اکثر شد پلنگو زنده و سربلند و خانوبال و چین اکاید هونو چوکای شیرنا جامعه تکرار شد و شیرپلنگ سلامت و پلاکا نره دارش بولش منشه کنیم دوست آن باشه که دیگر دست دوست رقم پادر رقم رقم چند اکای محمود کشان خجون اکای هم رقم ششنگی شیرنا اکای محمود جان شاش نگن خالی بشن شیرنا من دارش اکای محمود جان اکای هم نگن داخل تو شیرنا جام نیست 5000 رقم شش تو تاش میشه شیرنا اکای هم گفتی نیست اکای محمود رقم شش رقم کشینا من دارشی حاجی غالبی کشان خجون اکای گرگ 2700 3100 دیگه گرگ یعنی اکای اسپاکی شیپران 400 دیگه شش پاس کردی اکای دنیجون او نمونه اکای تو جدین شیپران 300 دیگه اکای شمشو شیپران 900 شکریون 800 دیگه اکای محمود رقم 6 اکای محمود رقم 6 اکای جون رقم کین اکای تو جدون داو چابرس اکای جون ما حاجی جون داو چابرس بود شون اکای اوجی بریم دارشی زاین او زمان رقم پرا کجون میشه شینا سال میکنه میشه کجون بریم دارشی حالا اکای خو محمود پارتو میکنه شینا تمام احتاج دارم کجون پلان پارتو میکنه چانس پارتی سوک تو کنیم چانس میمونه بریم بزرگ گمان نکنیم خو کجون اکای محمود اکتا شینا میری اکای نگه میتونی تا چون کجون ولی هو جو صبر میکنه شینا اکای شامشو جون یا سمو دین خود افسر نسبت 800 گرم نخی یا بور نه گیر تو رقم 15 دین خود افسر کجون 800 گرم پرا نکنیم اکای شامشو پرا نکنیم بریم دارشی رقم 6 اکای محمود رقم کدام رقم 6 11 بریم 7 رقم 7 10 بریم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 خاکی کنید 10 3 رقم 3 10 4 رقم 4 32 5 5 22 اکای داره او رقم 5 بریم هم اکثر شما کدوم اکای محمود پارتشه نه ما باشه در حجمتون بود در حجم بودشم اکا زنده اکای ترین تاتجی سلام علیک سلام شما اکا همون میگه منشه پرانگو 14 اکای 5 کاش میشه
اولی محمود اکر محمود چجور شده اکر جان نباشه شما رو بیرم زنده باشه اکر جان ما باز اکر هجوم بکشه نباشه داخل بکشه برا گم چی اکر ایراد شون اکر هم وقت پاس اکر هجوم 300 پاس شینا میره اکر جان سال میته میشه شینا اکر از پاکی بگن دل و یادش ای بچه ها هزار روبله برای دیگه بچه ها واره 1000 روبله دیگه بریم اکر گرگ شی پرنگ 2900 اکر از پاکی جون 300 اکر دلیل 500 اکر تجدین 200 اکر شمشود 700 اکر محمود 100 اکر حجی قولجون رقم شش میگیره که جون 200 دیگه نوشینا هم اکسق شما دیگه داشتی تمام شش اکر اکر بریم 5 اکر 5 22 6 اکر 6 10 7 شی پرنگ اکر 7 21 1 اکر 1 20 2 اکر 2 20 3 اکر 3 12 4 اکر 4 11 ها اوشا اکر 6 میگه اکر محمود هم خونده بود من درس که او هم اکثر شده شدن او میگه اکر جنو ها میسید چه براش شدن اما اکثر شما گلاد او تا کردن که فون استاد کنه من درس پارتو اکر محمود جان پارتی اوش اکر جان که فون ما که فونش کارتون زده من درسی میشه پارتو که فون دادوشا من درس هم اکثر شده پالایو زنده و سربلند خانواده شین میشه شاید من مثلا این شاش همون سوفپایی اگر هم جادوگری رو نکنه که زنده و سربلند و خانواده شین من درس اکر گل شیپران 2900 3400 گمونه اکر محمود سر گفتابی کارتا کشون که فون مازن دوخی اکر گل 3400 گمونه من درسی اکر از پاکی شیپران 200 دیگه دونه 3300 دوخی اکر گل 3300 اکر از پاکی 200 اکر دلیل 400 اکر تجدین 100 اکر شمشود 600 اکر حجی 100 من درسی 6 10 7 10 1 10 2 20 3 10 9 کلیون 4 22 5 12 اکر دلیل رو شما 23 من درسی حاجی الان چنده دوزی دیگه رقم نداره فکر محمود جون اب بچه 100 دوبل پارس 100 دوبل بازی کردن اکر جونی ما میریم هم اکثر شون شیرون زنده و سربلند باشه گلاد او تا کردن شش اگه یه بار بودیم کارتا نزد اکر جون دیم ولا جات کم نمیادی گیرتن داخل وجود نمیشه رفت شینا هم اکثر شما نشه پرنگو 14 اکر 5 تاش میکشه نه زنده و سربلند خانواده باشین اون میگه من اکر جونو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی زامبریلا حاضر من اکر بالا کامنتر بالا که اکر میخد نگفتی که بگی گفتی به کافا پلیس های پارتون همین خودم شوید از شیپرانجون اکر گل شیپران 3100 میگم همین خدمت گفت اکر اکر از فکی 100 دیگه دونا اکر در جون شیپران 100 دیگه دونا او شاکا اکر تو جنجون او اکر شوم رقم یا اکر شودون شیپران 500 دیگه اکر هجون او من درس رقمی 5 اکر 5 21 بر پدرش نالاد 20 6 10 20 7 20 1 10 2 11 3 20 اکر محمود گاو از من خوندم میگه اکر جان 20 23 4 اوشا من دام اول حساباته خب ای بچه اکر محمود جون همین تو خود گفتی بکفم گفتی من پرتم همین خیلی شد نه شاش پاسو هجوم اکر کشه نه بریم اکر تو جینجو پاسو شد نه
هم اکثر شوشه پلنگ و زنده و سربلند خانه و اینا اکای محمود که شش گفتم اکا پارتم اکا هم گفتیم اکا می پارتم ما چی گفتم اکا جونیم ما مریم خوجی 500 پارت شنم دارشی تا اکای محمود هم 100 گلاس مدر اکا جونم خورش رقم تو شنم مریم دارشی تا اکای محمود هم 100 پاتر روز مونده همه رقم خورش رقم تو شنم چرا اکا مریم دارشی چور زدن اکای پا مریم توره اکا چور زدن اکای پا مریم اکا توره اون مگه میشه پلنگو هم اکثر شما دارید و دارش اکای گرگ شه پلنگ دون سال اکای اسواکی شه پلنگ او اکای دلیل 1400 اکای تاجدین شه پلنگ او رقم اکای شمشو شه پلنگ 400 اکای اوجی شه پلنگ 400 و دارش رقم 5 10 هم اکثر شما که داریم رقم 6 20 7 12 1 10 2 22 3 11 4 21 bu میگه رقم یک من او شامل یک پس بس باشه در وقتی تا اینجا شاشه ناوخم یک 5 6 پس کنیم بریم هم اکثر شاشه هم زنده و سربلند خانواده است حاجی رقم یک من دارچی گام به حاجی ما دام اکه یک سربلند داد شا اکه محمود رقم یک میگی اکه محمود رقم یک من دارچی تیفل به گناه زاد من دارچی تمام اگر اکه محمود شش داخل تو شینم جواب نید اکه محمود شش جواب نید اکه من دارچی اکه محمود شش تیفل به گناه احسن کارتاش زاد من دارچی حالی بیاد شش پیدا موارد چه پایو oda که ما اول کارتا پاس میکنیم دیگه کارتا میدم اکه گرجون شیپان ده 1700 اکه اسفاکی تیفل بگنو 500 اکه دلیجون 1300 اکه تجینیخ شما تجرمان میریم اکه محمود رقمی 6 او اکه شمشود شیپان 300 گرد اکه حجی 300 رو گرد درس اکه 3 22 4 اکه 4 11 5 اکه 5 10 6 اکه 6 20 7 اکه 7 22 1 اکه 1 20 2 اکه 2 11 سه برا اکه رقم 3 و رقمی انا 3 و 7 فرق 300 مرحمت برام دو شیپالانگو 300 روبلی وارا رقم 3 و رقمی 7 حجی رقمی 1 من دارشی اکه محمود جان پولی پس اکه جان من 1 2 اکه تیفل بگنو رقمی 2 من رقمی 5 سوی بیش اکه گرگن اکه گرگ رقمی 5 من دارشی رقمی 6 چو اکه دلیل پاس نکی چورا شینا من رقمی 6 چو اکه دلیل جواب تیم پافتو او اکه دلیل بالا دون شاشید میریم اکه دلیل رقمی 4 میریم 6 پولی موشه پلنگو میریم هم اکثر شون شینا اکه دنیا جا اکه بیو باسا شینا پول دوما اکه میکنیم اکه شیپان یا برو دوما دست کنیم روز بکه پول دوما مگه کارتا اکه کنیم همون دو کن همین اومد اکه قبل شینا میریم میکشیم شا مالی میکشیم انا اکه دنیا پول دوما دست ایستور کنیم نه ما دا اکه حجمه تو شا حجمه شا اون میگم اکنون هم از سخت شماره دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی لایک یک لایک بزن شده نه من دارشی اما که شده پلنگو سه نشون رو اصلا چور بریم
رقمی یک. اکای دنیا پول دنیا اکای بتو داجی براشه نه. حاجی پول پارشه نه سرگان. گو تو پول اکمان داخل حاجی ته. تمام. حاجی رقم یک شش شرپلنگ. آقا میشیم. رقمی داخل اسمکی شرپلنگ. دستاد گادونا بریم. رقم پنج اکای گرگ. اکای گرگ دو چهارصد گادونا. اکای دلیر شرپلنگ رقمی چهار. رقمی چهار هزار اود مونوی. اکو هم در برد بوری هم در پیشرفت کدوم 1800 اوشا رقمی چهار. چهار 10 5 رقم 5 21 6 رقم 6 22 7 رقم 7 20 1 رقم 1 22 2 رقم 2 10 نمر 3 11 رقمی 6 رقمی 1 ورقم 900 شکلانگو میریم او ورق رقمی 6 رقمی 1 کو کوی برادر تو اکا گرجا ایش خطای پرسشینا همجا که گر کو کدوم رقم تامدو کدوم رقم تامدو شینا گام نیست اکا دلیل اکا شچورا پاس کردن میریم اکا گرگ همجا که گرگ اکا شام شد 7 درو وارد این میریم اکا شام شد رقمی 7 اکا گرگ 3 و 5 میریم باورش نسارو رقمی 2 4 خالی مونس اکا گرگ اسواکی شد اکا شام شد جون 600 پارتو شیرنا نرین دارشی رقمی 2 4 اکا اسواکی میدون شیرنا میریم اکا اسواکی جون میدون شیرنا رقمی 2 میدون اکا اسواکی شو شد نه هیچ شکل دنیا جواد اخلاق رقم داریم سوشینا ما گفتم اگر پول بیا گفتم ایتون تنها بیا گفتم داخل وجود پول نمیاد شینا وارن صدی اکا اسواکی 2 4 خالی موشه پلنگو میریم 4 دواره سرلا خالی شینا میریم اکا شمشود اکا تمکن شینا میریم اکا دنیا جون شینا او دفعه مخجان ما تو خاک گفتم ما ترا دستگیری کردم کردمی بجای رحمت هم کافوندمش کنه شده نیست میریم پول بیچاره هزار میبره اکا بی چند خگزا شینا میریم 4 دواره نسارولا خالی اینا اکا شمشود پول ما اکا اتیکوف پول ما کیو شی اکای اولیجو چون کجا نه اینا هزار ما اکای چورا میگی دواره اکای دنیا 10,000 بار اکای چورا میگی شینا حاجی با تو سمورا که شینا حاجی تو سمورا کدی همون گامت 5400 شده میزد بین دارشی ها حاجی چورا میگی تو تمام چورا حاجی اگه تمام چورا اکا حاجی من تگیر دا بریم اکای دنیا جو صبر میکنیم بشه فرانجو های هفت میلیمون اکای دنیا جو چورا حاجی که تگیر داشته نه میرس اکاو 5400 اوکی اکا گیرتایی داشته نه چله تو شه فرانجو اکای دنیا بالا اکا اکا گیتا پلس آمده گه بخدا اکا حاجی سالبون خشون اکا رقم خولش شینا اکای اسفاکی رقمی 2 اکای تمکنه حاجی رقمی 4 هم گیر تیمین باشه خانه 4 3 رقم اکای شمشود
800 پاف تکجون میمونه تا 200 روبل دیگر پراوی نکا 300 درجه داشتی اکای گرگالی اکای گرگ 1400 داشتی 600 دیگر میم دارشی چور اکای حجی غالب جون میریم اکای میده اکای اسپاکی 200 دوش اکجون میریم اکای اسپاکی 700 گای پارتوشه نه نکه خونموش میریم حجی رقمی چور او اوش میریم راکت هم بکنیم میریم ها اکای دنیا جون چالش میشه نه اکای فیروزی خشون اکجون اکای دنیا چالش اکجون نه زنی چالش میشه نه خونه شما ما چی پولی شما اکجون نه خطا گاز اکجون ما گفتم خطا گاز اکجون رقم یا اکای شامشو 200 اون رقمی 35 600 اون رقمی ده اکای اسپاکی 700 اکای حجی او اکای اسپاکی 700 پارتشه نه اکای اسپاکی جو 700 پارتشه میکفون شه پلان نه دالشی اکای اسپاکی 700 پارتی او اوشنی من دالشی نه ماندار بگم اومد سو پارتی اخلا اکای دنیا نمیده اون مخلوق میکفون 75 اوکی رفته های میریم همه دا بود گوره همه دا پیشتره شده نه کس دا اوش کنه خمی هفت میریم شش نشون دادم پراوی نکو همین شش بینم هم شش نشون بود پریتین نشون اکای دنیا جان خیلی من چخاله کن شده شش نشون دادم هفت میریم همه دا بود گوره همه دا پیشتره هفت اکای شام شد رقمی هفت 12 یک 11 2 20 3 20 4 11 5 20 یک توز دو توز سه توز چهار توز شش هم اومد 20 20 20 20 12 پرید 11 پرید 12 پرید 20 مون 11 پرید براش شیر پلنگو 5400 میگیم چند میشه دوباره بریم 5400 تقسیم 3 1800 برا یک چون هرش پریدی 1800 سه رقم بکنه شده بریم 220 بود بریم اون یک تا شده تمام اکد اونو یک منتاک شده زن چون رقم برکه درام 20 بریم چون رقم برکه انا که من یک بکم یخشو بینیم یک مانا پروندیم 20 20 چور بود 11 پروندم 20 20 پروندم یک هفت پرشه پلنگو یک هفت چور ورش 5400 تقسیمی چور 5400 تقسیمی چور 1350 1300 شه پلنگو ورا این رقمی هفت درمه رقم شام شد ورش رقمی 2 رقمی 3 رقمی 5 رقمی 6 ببینم رقم شام شد هفت یک چور 1300 شه پلنگو میریم حجی اگم رقم تا نمیدونه 1300 حجی اگم رقم تا نمیدونه رقم
تمام رقم یک چور خولی شگانی میریم. چور هم میگه کپا میگیرم. اکای انا اصلا جو رقم کشیدم. اوخه حاجی تا که میگه در ولی مثل سه رقم میگه. اوخه یا کاری میکنم بوجی میگه من کاری میکنم بوجیشون وقت دو. اکای شام شد. 1100 می پارتول میریم. یک چور خولی یک چور شی پلنگو. شام شد 2000 کا. با چوک اجازه من نه در این بوده که شوکای میکنم دا. دوخی دوباره نکسالو سه رقم بگیرینی. دو تا واسای. یا تا واسای. هشت دو سال بلا کار میگی. من چانس می. 1300 برای شی پلنگو. چور پا میدرم. یک چور خولی ای. اکه اصلا کی ترانه نگم اکه شام شده گفتم اکه جون. کارت دوباره شی نه بریم. 1300 یک چور خولی ای. دو نشون رقم سه شده. اکه اصلا کی دهان تا نومی تا دهان شده شده. چورا بگی. چورا گرفتم پسند از تو گبزان. تمام رقم یک خولی موشه پلنگو. رقم یک هیچ کنم میگه 1000 من دارم سگم هیچ فکر نگیرم. اوخه اکه دنیا ایستادگی مخ یا سو حاج اختیار دارو شده. اکه پسند از تو گبزان رقم یک گیرو چورا کجون. میرم اکه جونو میگه اکه پسند از تو گبزان یک گیرو چورا کا. اکو چورا بگی. چور باشه یک خولی اگه شی پلنگو. اکه پسند پارتی اکه جون 1300 میریم. اکه پسند پارتی میکشون شی پلنگ کارت میکشه میریم. ای اکه پسند تو گبزی وای بده کو. ای تو اکه گرگلی. میریم گرگیشنی میریم. چو یک مخولی مونده میگه شی پلنگو. رقم یک خولی با شی پلنگو خواهیم میریم کدوم از آشتا شده نه. هم اکثر شما ده شی پلنگو. زنده و سربلند و خونه آباد باشین توی در این خونه مبارک شما رفتیم درشی. اکدوم دو نشان و رقم سه میریم. رفتیم هم اکثر شما رقم یک مخولی با شی پلنگو. اکای دنیا را دوم اکجون میریم. دو نشان سه چهار پنج شش هفت دو میریم درش پرامینا. یک دو سه اکای شام شد خیلی چند پارچه نه اما کسا شده اکای شام شد 2000 پارتی با خیلی کمی پارت کنیم ده انا 1100 با پارتی میمونن 100 روبل دیگر اکا میریم درشی اکای پاتسان زاتو گابزان اوش نمیریم درشی 5400 جمع 1300 جمع 600 میریم 5400 جمع 1300 جمع 600 میریم 5400 جمع 1300 7300 کدوم از او شود برین شی پلنگو یک اونسمی برین اکو یک اونسمی هیچ که خطیش که مرا میکفون شی پلنگو 7300 اکو برین یک اونسمی شی پلنگو اکای پاسان خطیش که نرفت اکای شامشو خطی کرد شی نه 5 جواب اوکی دوست می اوکی بلا 5 جواب رفتای 5 جواب 5 جواب ساکای گرگان شش کی ای همین شش دواره ایستادگی بودن 6 دواره ایستادگی بود حاجی همینجای حاجی حاجی شش همه اوه من حاجی تا شش همه میریم حاجی خطی اگون کس برا اخی اگون سمی نره میکه خونشه نه هیچ که خطیش که نرفت ها فضل چند تو 300 شوا حاجی خطی رقم 5 خطی رقم 4 خطی رقم 2 برا اخی خطی نمیرفت خطونو خیلی میریم هیچ کنار همین خزانه میکشه پنگو 3 و 4 دسمی اوکی تمام 3 و 4 دسمی اوکی 3 و 4 دسمی اوکی اکا
اکای کو جوات کفن بخدو از فاشیه شرونا یوری تنها خدا بله من دارشی اوکی گفتم رقم 3 20 رقم 4 دسمی رفتگه خط رقم 3 20 هرش همسویا 5 20 6 22 7 23 2 21 7 میلیون تومان شکست او شواکا 22 میلیون شکسته او شواکا درس رقم 1 همه در مورد بولی همه در پشتوی میرین درسی بولشی بینشی 22 میلیون شکست او شواکا اکر اصلاکی مو پاسه اکر اصلاکی جون خشان شیدر زنده و سربارند و فنوبوز هنگون هزار آمد که ما دوستری اکر دنیا رقم 2 اخیر شیدر میرین درسی اکر تیفی بگنو خشان اکر جون دوستم میتن در اکر رقم 3 او شوا بریم 5 خان رقم اکر گرگرگ توی بریم 5 دوست میتن انا کوز رقم خوره اکر سفر بیجو سلام علیکم خشان اکر میرین درسی او شوا حوز یاد جو بجو میکن رقم خوره شیرده اکر حجی شی پرانجو کخی چانسون دوری رقمی 1 ششم اکر حجی پافتور شیرده میرین درسی اکر گرگ رقم 3 و رقم 5 اکر 600 داشته 1400 اونا میرین درسی اکر انا دنیا رقم 2 اکر جون 600 گم 300 مینوس بدی پراوین اکر پراوین اکر دلیر رقم 4 900 گم اکر پراوین اکر پراوین بریم اکر رقم 6 شش یک از بریم اکر شدمون رقم 7 5300 جمع 900 7300 ازش همین فکر نمیشه گابریز 7300 مینوسی 2000 میشه 5300 جمع 960 6200 مثل 6100 روبل دیگر بریم دارشی حجی پافتور حجی اکر سفر بیخ شما حجی پافتور اکر 1 2 3 4 5 رقم 1 6 خالی موسر حجی پافتور اکر جون بریم حجی جواب تو اکر جون رقم 1 6 پافتورین نیستن اکر رقم 1 6 خالی اشیرونر اکر جون رقم 1 رقم 6 خالی موسر شیر پلانگو میرم اکر جون رقم 1 رقم 6 خالی و دامو بیر ای مردم اکر رقم گیر مرحمت رقم 1 6 میگن پر میکن شیرونر 5000 کدک اکر 5 میشه چور پاس اکر دلیل را که گیتا چور پاس کنه میریم اکر رقمی 6 چور خوله اکر دنیا رقمی 2 چور میریم اکر دنیا 2 چور 500 گرد اونا میریم اکر مثلا پولم اکر کنم 2 چور 6 خولی موشه پلنگو اکر دنیا رقمی 6 خولی اشیرونر 5100 5000 شما کنتون میریم 6000 تا 5000 شما کن اکر 5000 تا روی کن شما شیر پلنگ اکر شرم شد 5000 تا روی کن شیر نه 1100 روبل اصل است میرین دارشی خطر پاسور مونده پنجم پاسور مونده خطر پاسور مونده دا بچه توی قبول چیکار میکنی تکلیف بودی چه بچه دیگه نمیشه چی رقم 1 11 روز میبری رقم 2
11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 3 دانه آشار بریم اکادون رقمی 6 مخوره شدن اکور رقمگی رقمش نخونه کردیم نون که پیش آوردیم در کلای پول دارید تا چه درو میگیشیم اکاد سفر بریم بریم اکادون رقمی 6 مخوره مشترن اکو بریم مال پاک هم پنجاه رو بکنیم که چه نکنم بریم اکو رقمی 6 مخوره مشترن هم اکثر شده میتونم سربالند خونابا بشیم بریم هر کی ما رو یاد کرد از اوج برخورده بود اکادون رو برسیم اکو رقمگی بشه مرحمت دو رقم مخوره بشم بجنگه شده بریم درس رقمی 1 زنده باشید شیر پلنگو زنده باشید اکای گرگ شیر پلنگ ختم اخیران 2200 رو دیگر بریم درسی اکای دنیا شیر پلنگ ختم اون اخیران ما که باشی 300 رو دیگر اکای دله شیر پلنگ ختم اون 800 رو دیگر اکای شدمون شیر پلنگ 1600 رو دیگر بریم اکای فخری او شما در کجا سوزی خوب اکای سلامتی و سوزی یه بچه کم نموش در بریم رقم 1 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 رقم شدمون اک سفربک 10 رقم 7 20 اکو بو رقم 4 اک سفربک کارتا نزد شد نه رقم 5 برش خالیش کی رقم اکر فقین چول شده سلامتیات خوب اکر میریم اون میگه مکدونی ما هم اکسب شما دین دوست آن باشکگی را دست دوست در پریشانی و در درموندگی بریم درسی هر که ما رو یاد کرد از اون روز برخورده آمون بریم زنده و سربلند خانوابا و شکرپلنگو بریم نرسونیم رقمی 4 داده 4 کرد اکر این دنیا او شاشه نر بچه تو گفتی میام باز دارم میگیرم کن در آمد اکر میریم اکای فخری گفتیم میام باز هم میگم چیز ها بریم اکای گرگ شیپلنگ 2000 اوشو اکای دنیا شیپلنگ 700 اکای دله شیپلنگ 700 بریم درسی اکای شدمون شیپلنگ 1500 بریم اکای سفر او رفتیم 5 12 6 20 رقم 7 بسیار بریم شاکر رقم 1 10 اگر نمیتونم گفتگی من کاکا جون 11 3 22 4 20 رقم 3 او شکر رقم 4 این رقم سفر میون اکو رقم 6 خوله شده نه ممکنه هم گفتگی رو که بالا شد او اکر شورا حیات اخشان رقم جنوم این درسی اکر شورا اخشان رقم 6 خوله اکر او میگه می اکر شورا جو اخشان شده نه هم اکثر شده پلنگو 6 کنگی هم اکر شورا 6 رقم ادمی چکمشه ادمی رقم شده نه بریم درسی هم اکثر شده اکر گرگردون چه کمی تو کنشه نه حال اکر کم باشه جوش دا ایستانس بکشه نه جوش دا چی اکر افیس کپتان گیره دادتش اکر خلاجه اکر گرگجان شیر پلنجان شیر نر 600 دوش اکر جان پراوین اکر جان پراوینا انا 400 دادم دکا 600 2000 دادم بعد برای 10600 میشه کارت تا بازی درو آدم 10400 میشه که جونم 10400 میری یا اکای سفر بجو خوشا شینا کیف است باز انا ها 10400 میشه که سفر بجو اکای انا شام شو جون
خود بودیم بعد دیواره کارتا کی زده بود بعد دیواره خود زده که جون کی انا بعد دیواره زد اکای شمشود زد پرامینا 2200 بونه به خود بودون بعد خودی بودگی با رقم 4 زد 2000 مونه که جون اینا در 2000 کارتای خیلی بخکیم زد 2400 میشه که جون پرامینا کمریم اکای شورا جون رقم 6 اکای شورا رقم 6 نه سریع اکای فاخجان چوب تاقه نمیشه شیدار بریم دالشی اکا رقم 7 خالی شد بریم اکای شورا رقم 8 دو رقم توش دو رقم خیلی 6 7 تو دکا بریم اکای شورا 800 میگال میمونه بریم پول ما کم پارتون جدا با حضور بریم من پول یک سنه پارتون با خود خمولا که میگیرم انا که سال میکنم بوزیا یک مشتم پروفسور کدیم دا هیچ گامله داتو فرزندش و سرکاری سکای فخری جون ترام اوتاش نمیسون میخری رقم 4 رقم 4 20 میره رقم 5 رقم 5 12 میره رقم 6 رقم 6 10 میریم رقم 7 رقم 7 22 میریم رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 اکو بو رقم 1 میریم اکش انا شوراجو شاشینا هم اکثر شاشینا گلا داو تا کنه که پروتکل تا کنه اکن فرقی در توجیهتون نرف نوی موشی قیمت این ارزون میره دارشی هم مکتب شاشینا بود در توجیهتون گشته استی میره دارشی او یا جورا اونو دیگه ایجا بگیریم بریم ارزون میگم تا گوشه چای میگم بگیرم یه پاد نگم برای توجیهتون نام توجیهتون ارزون نار خیلی میگم تا بریم جه راستموش و پاسموش بسنیم بریم اکو هاف در رقم 1 میریم ها مادر بول بولش زهره دیگه قیمت از اشتراک رو بریم هم اکثر شد اکوی ما خسیم دو برو پجان لواد مکنه پذیر ترین کتگی میریم اکای گرگ شیپاران 2400 2200 دیگر اکای دنیا و شیپارانجان 500 رو دیگر اکجان اکای دلیل شیپاران شینا 600 دیگر اکای شورا شیپاران 1200 رو دیگر بین دارشی اونها یو جرا برا خطی مشنوش رقم 1 20 هم مشنو بگیم پندم 2 22 چه قیمت داشته باشم حیران دارم رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 اکاو بول رقم 2 اوش رقم 3 میدیم همه دا بول بوری همه دا پیشتر شیران اون میگیم برین دار شیپالانگو هم اکثر شما دین گل دا بولی اتومات دیپان تک زنده و سربلند و خانه آباد بشه شیران اون میگیم شیپالانگو هم اکثر شما دین این نارتون شیپالانگو زنده و سربلند و شکوی ما سین دو برو پرگار لباد نکنال از این ترین کتگی اکر فخریجون این با 25 میون کتاب داخل فخریجون یو نی دو تا رقم 3 میشه پرنگو جانون لا میگه با پیش ده رو نبینه رقم 3 میری اکر دنیا جان او شارتا شیر نه بریم اکر گل شیر پرنگ 2000 او اکر دنیا شیر پرنگ نه سر دیگر اکر دلیل شیر پرنگ 500 دیگر اکر شورا شیر پرنگ 1000 دیگر بریم هم اکثر شما اکادون یک لایکی میزن شیر پرنگو اونا شما در تمام بودجه رو میگن عرض کردن رقم 3 11 4 22 5 20 6 10 7 20 1
20 2 20 شیر پلنگو بو رقم 4 میشم میاد کم در کم مکسر یک دو میریم اکای گرگ اینو میریم هم مکسر تاجیکستان توی اکای فخری آشکری میریم هم بچه با مو میگردیم در این راسته دو روز من وطن آوزو کردیم وقت دومین درسی هست خیلی شانسی چوزن اکای تامین شرینا ای زنده باشه شیر پلنگو هم مکسر شما توی در این خونه مبارک شما میریم شرینا چوزن اکای 5 رفتیم درسی خب اون میگه اکای دنیا اکای دنیا ما اوشا شیر نه اوشا اکای ما میگیم درسی میریم درسی همه که میتونیم پرشان کنیم شما رو همین خواهد هیچ کنیم بیست تایشو تویسیو که میبینم مارد هیچ کنیم یک کسا دار یک کمنت اخیم تا آخایم بیدی پشتو مارد کده اون نشو بارم وقت دوی مرد باید اخیم بیدیم اکموگی انا بوده تا درگوی دلم انا کمیم اکای گرگ رقمی 35 شیپانه 1800 دیگر اکای دنیاجو 1300 رو دیگر اکای دلیل شیپانه 400 دیگر اکای انا شهراجو 800 رو دیگر بریم دالش بولش اکادمی من بریم دالش بولش ها اکسر شدیم رقم 5 شده رقم 5 دا بخدا که فخر میگه خیلی مالی بیاین رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 رقم 2 شرینا 22 رقم 3 21 رقم 4 21 ای 11 توی bu رقم 2 ای اکای دنیاجو او شاشه نه برین داشتی زنده و سربلند و خانواباد داشتن توی این خانه و بولا شد بگردی میگه شرینا این نار تومین مکدانی ما هم اکسر شما دین توتابونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان بیدوست بودن مشکل است مشکلاتان کنید و کسان رو گم نکنید برین داشتی هم اکسر شما نکنه دو رقم 3 برین داشتی او اکو یک لایکی رو زیر میکنیم و لایک رو دریک نمیدونیم شرینا یک لایکی رو زیر میکنیم و لایک رو دریک نمیدونیم بریم اکای گرگ شیپانه 1600 دیگر دونا اکای دنیا شیپانه 1700 روبل دیگر دونا اکای دلیل شیپانه 300 روبل دیگر دونا اکای شهرت شیپانه 600 روبل دیگر دونا هم اکسر شما جدول لب پیش میگه من درس جون تو گناه بازمی که گریس میگم 20 بابای خان میگه رقم 4 22 5 20 6 12 7 20 1 20 2 ای بچه چی گفت 11 دو مزن چهار مزن او شوا دو مزن چهار او شوا که انا دنیا جام یاد بردن که داول شما را گفته کتما رازور کسبتی ای بچه میگم تو میگه در یک مردک بر میگه در جام مردا کارته ما سو فالسگی به دارشی هم اکثر شده زنده و سربلند خانواباد و او شاکر به دارشی او میگه شفالانگو اولا کی واک اکای دلیل اونها شما چی سرما اکای دلیل سرا دستنگ میزنه من چون چورا پاس کردم خطی با گوزی در اصلا دوزه رقم پای میری اکای جو که دلیل ما بخود ات پول پارسایون شینا میری دارشی با داخل پول پارسایون شینا میری دارشی هم اکثر شما دید اکای گل شیپانه اختر خجای تا 1400 روبل دیگر اکای دنیا 2100 روبل دیگر اکای دلیل شیپانه 200 روبل دیگر اکای انا شهرت 400 روبل دیگر میری با خود پارسایون تکا میری هم اکثر شما شینا رقم 5 20 6 11 7 21 1 20 2 20 3 21 4
خاک خانه دو 2021 الان که داریم 300 برا کو اکنون سنگا با سنگ میزنیم سنگا با سنگ میزنیم سنگا با سنگ میزنیم بریم خیلی پیشوخی اگه گذشته باید دو بالا نکن وارش رقمی 7 رقمی 3 اکای دلیل دو چوکر هیو اکای دلیل دو سویب داشت که اکای دلیل دو سویب داشت جون دو چور سویب اکای دلیل جون دو چور اکای سویبش گیری تشینا بریم دو چور سویبش گیری اکای دنیو 5 هم سویب اکای گرگ 5 سویب دورا بریم یک 6 سویبوش 6 پاس که رقم یک اکای دلیل یک 6 سویبوش کنشن اکای دلیل رقم یک 6 کداشون شینا شش اکای دلیل 6 یک خولی مشتری نه یک دواره 300 خوله شکلانگو هم اکثر شده زنده و سربلند خانه آبادشون توی دارین خانه مبارک شد میگم این دارشی این نه مشتری نه هم اکثر شده شکلانگو هفت نشون ایده میریم شکلانگو کاری نه او میگیم شده نه هم اکثر شده اکا یک دواره 300 خوله رقم یک دواره 300 خوله شده زنده و سربلند خانه آبادشون توی دارین خانه مبارک شد لبگردی میریم شیپانگو رقمی 7 دواره 300 خوده هم اکثر شده زنده و سربلند خانه آبادشون توی دارین خانه مبارک شد میریم 7 دواره 300 خوده بیش چور پاس گمش 7 و 4 خوریمون میریم خیلی اکای دلیل چور خورش چورشه میگه یوش شکلی نه نگه خوشه چور یک خوره میریم 7 نشونه یک خوره 2 3 4 خوریمون 5 6 7 میریم یک 4 خوریمون 1 2 3 4 5 6 میریم اکای دلیل دنیا 1800 اکای 5 اکای شو انا گرگ اکای گرگ 1100 رقم 6 اکای دلیل 100 میپردشینه همه در برد گوری همه در پیشروی کدام از او شاشرینه 1207 داشت رقمی 2 رقمی 2 11 3 11 4 20 5 11 6 7 12 20 زد 20 زد 20 زد 20 زد 20 زد 5 و 20 زد 11 11 11 12 اکای گرگای او شاشینه از تانی کارتو دیدید رقم 6 میریم اکای دلیل پافتور شیرنه میریم اکای دلیل دو رقم یک پافتور که هم اکثر شد شیپانگو زنده و سربلند خانه باشن توی دانی خانه مبارک این نه تومیم او میگه میره شیرنه هم اکثر شما دوست آن موشدگی دست دوست در پریشانی و در درماندگی پاسپورت باشه که در جان شما در کدوم ساعت زنی در کدوم اکثر کشیدن میباید دارشی زنده باشه که در جان هم اکثر شما در زنده باشه که در جان اتاقونی دوستو که در جان گناه کنید اکو رقم یک مون خولیمون رقم 5060 میریم او سنگا با سنگ میزنم سنگا با سنگ میزنم میگم دارشی اکای گریدون شیپارنگ 2300 کارتم دارم 2100 رو دیگه دونم 2100 شکر حالا اکای دنیا شیپارنگ 1600 دیگه دونم اکای شورا شیپارنگ 200 رو دیگه دونم
اکل به احمدی هم که رقم یک بگیرم همه یک مخوله رقم 6 20 رقم 7 20 رقم 1 پاد 10 بزرگ رقم 2 23 رقم 3 20 2000 رقم 4 20 رقم 5 هم رقم تو چخالیشون 21 که بور رقمی 2 دکیجا 2000 رقم گوش ککا 1400 شکا دوارا درو آدود 1100 میمون که جون 2200 3300 بشه که جون مینوس بکن 2100 گرم که جون یک تاکا چخالیشون تو فقط سال من گفته سکابی من ترمی ایفی کفو کنم در کزاس خط میشون تو من که جون دو چند سوندو شکا همه بور رقمی 2 پیش ایوارا هنگ در بیزا اکل در دنیا یک چهار کنیم یک دو سه چهار پنج شش میریم اکل در دنیا 1800 اکل پنج اکل گرگ اکل گرگ 1100 رقم 6 اکل 1400 اک بو کفوش میگیم بو پیش یک جو سلام خدا شده قلبي على صندوق السجاد أكاد هذا شاف صح شوي أكاد يقول شيء فأنا أستاهل اليوم ده هذول شو صادر السجاد پراوینا من پیش ایوارا 1400 وشی من داش بو بعد پیش ای برید گریش من داش أكاد شورا شيء فأنا 600 كل 600 يلا أو أكون أكلاكيو زي ما كان الله يقول عليه صار له شيء أكلاكيو زي ما كان الله يقول عليه ما دوري غيري أكاد يقول شيء فأنا هذول 600 يلا پراوینا تو تا پیش ایوارا من داشی اکای گل رقم 35 شیء فأنا 1800 دیگه پراوینا من داشی یا 20 سن بابو چه فلانو هم اکثر شما دیگه 20 هم شده میگه بعدم دیگه من داشی فلانجا 500 دیگه انجام اکای داره شیء فلان شیء 600 دیگه اکای گل جون تابو گل نکا فقط همین خالی که شیء نه التماس اکا وقتی کارتر میزنی که تو 600 رو خود دباو نکرد خود 400 رو دباو که جون برای کی تو کارتر بود بالا میدونی تو 200 رو بکشی که جون ما پراوی نکنی نمیونه اکا میری 2000 اکا سه میری اوخا کاری گرگاجی ما بوزه نم دوشینا خیلی بوزه دوشینا میگه که 200 وقت اکا زد اکا جون کارتر 600 دباو نکرد جون 400 دباو کن برای کی انا بعد برای خود دیگر رو فکر کنید جون 2000 بعد برای خود دیگر رو فکر کنید برید 2000 رقم سه میشه نه از داش اکه که سایفی خفوی بالا میخواید یکی را کم پیش شیرنار بریم رقم 2000 رقم سه میشه پلنگو همه دا بود بری همه اکو رقم یک خوله شیرنار اکادو میدونی رقم یک بگه شیر پلنگو ادامو بره ای مایدون اکای گریجون شیر پلنگون نه یه چند دارشون شدم 2000 میریم 2100 داشت اکجون پراوی نکجون 1100 داشت اکجون دوارا 1200 زدی میشه 1300 خود تابلون 2100 نه بعد دیوارا یک خود دیگر اکجون 1900 زد مثلا شو فهمون اکا دیگر اکای دنیا 1600 داشتی زد اکجون 2000 او نونا پراوی نکجون اکای انا شورا او نونا بین دارشی سه اکای گرگ او مگه من دار چور رقم 4 شیء پلنگو 21 رقم 5 او 20 ای بی هوا که رقم 6 22 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2
22 با وراش پلنگو 300 روبلی توی دو کیلومتر مدرسه کدوم وراش 300 روبلی سویگو رقم مرحمت رقم یک خوری یک کود رقمی باشم مرحمت اکا وراش رقم 6 رقم 2 اکا گرگ 35 خاکا قطعا گرگ بودن شده اکا در رقم درست شده نه اکا نمیدونم سویگو رقم 7 4 اکا دنیا جامعه شده اکای دنیا جامعه شده 7 1 4 دواره خوله شده نه هیچ خند مفهوم اکای دنیا 4 من دارشی اکای گل 35 اکای دنیا رقم 4 مریم اکا رقم 1 رقم 7 اکا جان نام عدی نام سیم سو شده رقم 1 رقم 7 خوله اکا جان بدون رقم میگه شد پلنگو در کاف دواره طرف خولی 7 ورا اکای شورا رقم 7 اکای شورا او اکا جان رقم شده من دارشی هم اکثر شون شده 1500 اوش اکادون گل داو تا کردن کفون تا کردن گل لبوله ترزا کس ایمان نوز کنه خوش و جوش بیرده برین دارش او اگر پنج دارم 5 شاد من میدارم 5000 وراش من میدارم نه اکای گل گاجو میدم خود درو بخشم پارتو اکای شورا جون پارتو اکادون پارتو برین انا کدوم من رقمی 2 نشون دادن 6 2 برکا شخص نشون داد رقمی 7 میشه پلنگو یک خوله اکادمی هم اکثر شاید پلنگو زنده و سربلند خانواباد شد توی در این خانه مبارک شود 1500 او شود پلنگو رقم یک بود در بودی پرستوی خوله مرحمه میدونی رقم میگه پلنگو دوارن خوله یک بودی که اکسوری کشیدیم یک در بودی پرستوی خوله اکادمی من رقم یک در بودی پرستوی خوله یک 2 3 من دارشید او میگه شی پلنگو هم اکثر شده زنده و سربلند خانواباد شما دارشید اکای گرگ رقمی 35 اکای گرگ 1300 روبلی دیگه دونه میره دارش رقم 4 اکای دنیا 1700 دیگه دونه اکای شارشو اکای شورات 300 پاتر کجان میره دارشی همه در مو دوری همه در فشارش پلنگو رقم 1 در بودی پلاسور خوله اکادونه ما اکای شورا همینجا اکای او میگم اکادونه ما هم کساخ شان شیرون گل در بالای تراکتور تر میریم 7 23 2 21 3 22 4 20 5 10 6 خاک خنک bu rakami haf akaba 23 o şaka milyon 22 aşka 22 budi me dar rakami 2 rakam yak o şa akor rakam yak o khora şeruna tak veri amma kısak şa kadino au megin şey falango akor rakam yak o khora şeruna me dur akor rakam megin şey falango yak sefona yak sefona gibi tamam akata dükkan akata rakam ise akata şeyler şu an rakam beni darşı او میگه میشه پلنگو هم آده برد بوری هم آده کشیده شه پلنگو زنده و سربلند خانواباد وشون توتاونی دوستان و گوناکه دوستانی مهربان و گوناکه در جهان به دوست بودن مشکلات و خیلی کسان گوناکه میره درشی میره مکرجونوی ما اکای گرگ 1100 روبلی دیگه گوناکه میره اکای دنیا و شه پلنگ 1500 دیگه گوناکه اکای تجکی رقم یک رقم یک نمکه جون
اکای رقم 6 رقم 1300 اودمون اکای شورا اکای تجکر اکتر که موزه سر بکش یعنی نه ها اکتر شون مدرم اخمون رقم گیرم همین روز درست کنم موزه کارتو اکای تجکر شیپارا ما 10 تا بوزن داشتم اون شماره اکای تجکر 200 دلار دیگه دونا اکای تجکر ما اکای رقم خیلی نکنیم ما در این بازی ترینکا دستم داشتم اونا شو کارت رو یک دونه میزنم دیگه رو میگم کارت میزنم نه اکای تجکر یک 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 رقم 7 22 اوش رقم 7 من داشت رقم 1 عموم یک شورا اوش شینا گل دا بول 13 پس سایمون نوز کنن خوش میگوش 13 عموم یک شورا ها تک زنده و سربلند خانواده‌اش توی در این خانه و برای شاه لبگرد جام گرد لبگرد نام گرد خولای از نمازان اونو دکتر بموزا گرد دکتر تامه برن اونو تسلیم پزا دکتر تامه برن اونو تسلیم پزا می داشت زنده و سربلند خانواده‌اش هم اکثر شنک و دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درمونگی میره مکجانی و رقم 17 رقم 1 کتاش میکشه نه زنده و سربلند خانواده‌اش او میگه بریم در کن یکو اکای گل شیپالان میمونن 900 دیگر اکای دنیا شیپالان تا 1300 دیگر اکای تجکان تا 100 دیگر اکای انا شوران تا 1400 دیگر من دارشی رقم 1 گاب نیست رقم 1 20 خود رو جا کن خود ببرو رقم 2 20 رقم 3 23 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 سه توز اکای شورا او شواکن کنن کاری خطا کردی سه توز الان تو کاری خطا بود کجا باید او شواکن که برام میامد اینو گفت نه یا سوال داشت یک ادامه کارت دارم دو خدا کنم با گو خوردی گیتی بود دست او شام من دست دو پلاکه که شورا جو او شاس سه روش پالا دست من دارشی رقم یا چی خورده است من درون من نستگاه آخرم من دارشی اگر این خطمه اکای دنیا نزد رقمش پاس میکنیم از او سال شما در جونش میسته اکا به گاه میدونه گاه نیست سخان کشیده سخان سوز اکو اکای گل شیپران 700 دیگر اکای دنیا 1300 دیگر اکای دلیلش اکای تجکی او رقم 6 شاف اکا 1400 داشتی 2000 اکا 200 پداکا مرین دارشی رقم 1 11 رقم 2 11 رقم 3 30 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 بودای بود همین سینه بود با حافظ او شاکا من اکای تجاکه پاپه 2 5 2 6 2 چند دکا 2 4 خوله شی فلانگو رقم 2 4 خوله کوما اکو رقم ما 2 4 خوله شی نه هم اکثر شما زنده و سربلند خانواده تجاکه اکا پاپه شی نه 5 پاس 5 در پاس کنه 2 4 5 خوله میری اگر اکا گیگاجون یا ادام جان کنیم اون شیره بو بزرگ دایکا میری یکم خوله بفکریم یکم خوله یک کمپاس بدی نه سال گاب نیست همین داشتی
سزا نه کار بود دارم بود سکوپاس نه دو وقتی باخته پلیز بود سال باشه نه سوزن توهی هم دو سال کمک کنم بود مثل میرم و اکای گل شد فلان اصلا 35 اکای گل 5 پاس کردیم اکای گل 600 دیگر اکای دنیا 900 دیگر اکای تجربه سال پاس او دیگر اکای گل کارت از بخشش اکای گل 5 پاس من اکجون 5 پاس کنه اکجون 1200 دیگر باشه نه اگر 5 پاس کارت از اگر سید اکای دلیجو 5 عمل کرد تمام اکای دلیل 5 خدمت دارچی اکای شورا شیپان 1800 دیگر اونا میریم اکای دلیل اکای 5 شیپان ماتا انا 400 دیگر 5 مون پر شد میریم خواهی همه دا برد بوری همه دا پیشتری رقمی 4 گلت اکای علی بای افشان که جون گلت رقمی 4 20 رقمی 5 هم اقصاب شد شیپانگو 10 رقمی 6 11 7 12 1 23 7 20 رقم 1 23 رقم 2 11 رقم 3 20 او یک اوشان رقم 2 میشه پلنگو اکای دنیا چالی که اکای علی بای خوشا شینا سلام علیک اکا هم سخت شینا زنده و سربلند و خانواده توی دلی خانم گوشا من دارش او مگه گل ترزا کس همون نسخه خوش میجوش بده او مگه بریم نه رقم 2 4 خوله شه پلنگو رقم 2 4 پافتور کردن اکا پافتور کردن میشه من دارش میگم هم اکثر شو شیپانگو زنده و سربلند و خانواده بسین توی دلی خانم اکا درجه 2 4 سر بجید شینا بریم صبر کن صبر بکن درجه بشه شینا یا از رقم میدم هم مدام برد بوری بریم اکادون شما اکای گل شد پلنگ 1100 دیگر ببینم الحمدلله نه چی اکای دنیا 700 دیگر اکای دلیل مثل اکای تجکی 500 دیگر اکای دلیل 300 دیگر اکای انا شهرات 1600 دیگر من دارشی من اکادون ما دو سوی بود اکادون اکای درجه پاس نکردم رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 13 بگو شما رقم 1 33 بدهی 7 میلیون 33 شخص پاسه 10 او شما میگه من دارشی هونی کرونا بگلیزه ای اکا درجه خود اما 100 میلیون شده اکا درجه تو 200 شینا من دارشی نه اون داور 100 میلیون شده درجه حالا اکا درجه اونجا خون او شما فرض نیستی 7 رقم 1 میلیون او میگه شیپانگو زنده و سربلند خانواده‌شون توی دری خونه گورشا او اکای بردوبسیتی اکای سایجون نقشون اکای سایجون سه باشه سوزی خوبی شیطان سلامتی و توزای تینجا 5 اکای درجون 5 گفتگی خود شیدا اکای درجون 5 گفتگی خود میرین دالشی اکای گل رقم 3 شیطان هزار او میمونه انا اکای دنیا شیطان 500 دیگه اونا اکای تریکه 400 دیگه اونا اکای دلیل شیطان 100 دیگه اونا ما 100 نیست دیگه ما 100 تمیز کردم جون هر دو بیکو خاط اکای شورا شیطان 2000 دیگه اونا تو بوینم تو فقط نمیرم کازینو تو بانکوک اگه رقمی هفته رقم میگم رقم 1 پداش 11 رقم 2 12 رقم 3 20 تا اون میلانش اگه رقم 4 20 هر روز 20 تا 20 میبری که رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 اکادونو بو رقم 21 21 این که بگیریم 3 سالی برای رقم 5 رقم 6 برای کده میره برای بده شیپانگو رقم 6 رقم 5 برای کده 5 شده 6 میری اکادونو ما
او ولدرو مرحمت 300 روبلی اکای گیر رقمی 3 جوش دای نپرسیدم بریم سویبور اکای دنیا میدون اکای دنیا 2 4 1 7 سویبوش اکای جونه ما بارا میدون شیپرانگو سویبور رقمو اکای شوران 7 شد رو آره میریم اکای دنیا اکای تجکه همینجا شیران اکای دنیا اکای تجکه رقم 1 2 4 دوباره خوریم شیران اکای دنیا برو چی اکای تجکه اکای دنیا نمیگه رقم تشیران اکای تجکه رقم 4 اگر اگه سویبوش اگر نگه رقم 1 2 خوریم شیران میریم اکای دنیا شیپرانجان که ایزده اینی چیز درس هم اکثر شون شیران 1 2 خوریم شیپرانگو بریم آدمو ببین مردم رقم 1 دوباره استفاده خوله کو گلا داو تا کرده که فوتوکن ساعت گلا بوله ترزا کس همون نوشته خوش جوش بزن او زنده و شکر سین دوبرو پجال واد سین دوبرو پجال واد مثلا از این کاتیجی نده شتا تا وام بود پنگای دست نه زنده و شکر ما هم اکثر شونه دوست آن باشه که دست دوست رقم 6 میگم رقم 1 درام میکنیم پاپسا من 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 من دالشی الان که من اکای گنجان شیپان اختم من اکای 700 روبل دیگر رقمی 7 1700 یک کدوم اکای شورال 4 اکای تجکی بس انا اکای تجکی من کوشش 100 روبل دیگر من دالش هم دا بود دوره 1200 اوشا کلمه شیپانگو رقمی 6 اون میگه من رقمی 6 20 نه شروع رقمی 7 7 22 بو 3 4 4 20 5 5 11 30 میلیون 22 توی اون شکست سیکلش میلیونش بیرون چیا پیگو او شراکت داشت رقمی 4 اکای گل زچن تک گندگی 1200 شامل هم اکثر شون شیپانگو زنده و سربلند خانه باشین تو در این خانه مبارک شوند لبگنجا بکدید لبگنجا بگیرید خولای اعظم اونو دفتر زمان دفتر تمامی بران اونو تکیه فضا برین دالشی او شما رقمی 3 من رقمی 4 اکجونه من هم اکثر شون هم در بوری هم در پشتوی زنده و سربلند آنها آباد بشه شیرین او بگیم این نرد مکوز 3000 رقمی 4 تو تاش میکنه شیپانگو بریم هم کسف شما دی ای جانانا بهار شد است تو کای می آی گلی گندم ای خدا دختری مردم ای خدا بریم اما اکمال شیپانگو رقمی 3 اکای گرگ شیپانگ اختمون اکا جانم اکی بوشی انا 1200 جان 1800 رو بیلگر اکا جان اکای دنیا شیپانگ 300 رو بیلگر اکای تجکی او اکای انا دلیل او اکای شش هم شیپانگ 1500 رو بیلگر بریم دالش اکا جانم اکی کفانیم شوشاد می رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 20 6 ها برای کسی سالولی اکوی برای تمیدون پولا جام کن گرم نیز اکای سایجون سوخن که از سوخن گرم نیز گفت روزا جدو میریم وانا میدونه شیپانگو رقمی 5 رقمی 6 رقمی ها برای کنه میریم اکو هیچ کنه تا کم میدونه شد اکو میدونه اکای تجکه میدونه شیپانگو دو سه سوی بیش نیست 赤いドルキシカネサラカンタブドルの中じゃん。 ای 2 9 9 8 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
اکو هم مکسخ شده. اکای دو دسته هم دو میکشه شده نه. شش هفت آیا دام بودم میدونیش میرفت شموخی. درو. تمام سه هم داریم. شش هر زکن دیگه. هر در دو یک چه کنی. سه درو وارد میشه. کمی هر شاخی نتاش شورا کنم. میریم کمی سه هم داریم. شش شده هفت میریم. کارت هشت چهار. دینا شام هم کارش دیگه. فقط اکای حکم میدونم. اکای حکم میدونم میزنم. میدونم میزنم. راست خیلی اکای حکم واپسی ندارم. اکای مشکل وقت باشه. میریم کمی هفت سه شش هفت سه شش هفت سه شش. میریم اکای گرگ شیفران 1500. میریم. کمی هفت 22 3 20 6 10. Bu raqami haf o şamişizdən atıyor da sağ ona gəl. Mən daha şey paraqa raqam yak. Hamada bud vori hamada peşəvi şerina. Mənim atacağım mən ham aksaq şon şerina. öz zində o sarbaland xonavol şey mənim. Raqam 5 xonimon, yaki 5 xonimon. Akay təcəki paltoy şey paraqa raqam yak 5 xora. Həu məgə mənim. Zində o sarbaland xonavol şey. Tu در این خانه و براشا. من دارم شما بگردم. اکای دل شما شینا. اکای دل دولت بسر شینا. اکای گرجان 1200. اکای دنیا 100. اکای دل اکای تجیکل است. اکای تجیکل جا نیست. اکای دلم نیست. اکای امرون. اکای شورا 1500 بود 2100 رو دیگه 800 ویگ شینا. میریم رقمی یک 21 2 2 32 3 3 10 4 4 21 5 5 21 6 6 20 7 7 20 دو شا ایسه میره اکو رقم 1 5 خوله اکای دنیا دو چورش اکای دنیا دو چورش پاس میکشه نه ادام جا میکنیم بیا با خودش بازی کنم میره اکو رقم 1 5 4 4 4 1 میریم درچی بولشی میش این همه مرکز هست آمدیم میریم اکادون ما رقم 12 رقم چه تو تاچاش میکنیم میریم میگن دنیا غم دین غم جان غم یار غم جان دنیا آبی بود اینان آبی بود اینان دنیا اکای گرجان هزاری تمام اکادون خطا هزار 1500 1800 چند 1500 400 1300 روبل دیگر نخجان درچی اکای دنیا شیپرانجان تمام نخجان 700 نخجان ریس ها اکای دنیا 700 روبل میستا بریم سکت آختانیم اکی میرم اکای دنیا اکای شهرات شیپران 1900 دیگر ای کارتایی که زد بکر جنوب میریم اکای توی نام پستوی باید سکیل نام پستوی شیپرانجان بریم جویا توزانه که اکای گر خطیمون میستا اکای گرگیمو 1300 یاد شینار اکای شورات هم همچنین همینجا میشیم چخچخ کنیم اکای شورات رقمی شش رقمی هفت همچنین 1900 دیگر میریم اما اکی میریم شیپرانجان در قسم چی در قسم بودن فرود کنیم
як називається падліця. Ми повна розміхнем зараз не моя. میدونم ساعت 5 های اکای گرگل احمد اگی هم بوزی مرا نه پیش همی نماز میشن میگه که پیشین شام پیشین نیم ساعت پیش ایناموز پیشین نیم 40 minut پیش ایناموز پیشین odam ya namaz başladı bir son şarkı پیش ایناموز asır نیم ساعت 20 minut odam ya namaz bir son şarkı çor şom da ki خفتن da که نمیشه خفتن خدا میکنیم چی اون رو نصف کنیم خزانه اصلا خدمت میکنم بی‌طرف هر بگو هر وقتا بگی نماز da یعنی نماز odam bir son şarkı hem o şarkı onu hala میکنه da که گرگلی بریم در کنار بچه موزیک کنیم نماز شرف کنم این حاضر به موزیک هم اکثر شما کجایی ما گل داوله автомат پر tak Akay John'un daha arkadaşım akşam 4 4 1 5 خوله شیرینه 4 4 1 5 4 4 1 5 خوله arkadaşım 4 4 4 1 5 خوله میرم arkadaşım ما arkadaşım ما هم اکثر شون شیرینه arkadaşım خو خوله بدون شیرینه arkadaşım خو خوله در کوس خو بدون رقم شیرینه هم اکثر شون میریم arkadaşım ما شیپالانگو در کوس خو میریم دارش او میگه شیرینه میریم arkadaşım میدونیم رقم شیرینه arkadaşım میدونیم رقم چه میگیم بازیچه دوامچه میتونه شیرینه بازی لینکر میگه میریم arkadaşım میدونیم رقم میگه شیرینه arkadaşım هم اکثر شون شیرینه زنده و سربلند خانواده باشین شیپالانگو دوست آن با شکلی از دست دوست در پریشانی و در درماندگی او چقدر کما بوزه پس نمیکنم کنم کی اکای گرگاجو نفهم اینجا شبیه چه میشه کسی که خونده تو میره اکای گرگاجو سومال گرکی همین آن کس ما بوزه پاس نمیکنم کیسه نشایی بس پاس از خود میدونم نه فشار وقت یک چیز جاک میکنی یک منوت بیرون کتی کنم ناری اکای گرگالی آوا چمو کترا کار جان کنم کجون میریم اکول ما میریم اکول اکام میگه شیپالانگو میریم اکجون ما شیپالانگو
رقم میگن شیرونان. مرکزون رقم میگن شیر پلنگو. گل دا بالای تریزا ریزا رقموی مو همش خولیه ایزاشت چی بامه؟ خیلی شیره میدونی اکای شورا جون همجا اکای شورا جون رقمی 2 4 1 5 خوله شیرونان اکا اومدون رقم میگن 2 4 1 5 رقم ها پول کن بوده بانه شیر پلنگو جونون میگم daha درد نمیده اکای گرگ میگم ناری دا از زنده و شکایی ما هم اکثر شون شیر پلنگو تا اونیم دوستان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان میکنه کسان رو گم نکنید میگم همجا که جون میگم مرکزوی ما همجا شیرنال خد چیه میکنه میرسیم چاکتار کلام میگن شیر پلنگو داره کن ساکتار میویم بوزی رو سر میکن شیرنال بولی من میشیدم بولی من نشیدم همه روزک رو بود نداشتون روزک بانگو کردم کلاما همه روز یک رو بود نداشتون یک بالا کردم کلاما بولی من کشیدم کلمه کلاما بولی اکای گه ای مردک بوری مقتا دک چه خوندگی رنگی من کلی دارم کردگی او هم اکثر شون شیرنال میریم اکجون رقموی خولی از شیر پلنگو اکجون من رقموی خولی از شیرنال میدون رقم میگم اکجون ما میگه میریم اکجون میدون رقم میگم شیر پلنگو اکجون من رقم میدون میگم شیرنال hatta soz budum. Hatta da soz. همینجا da بگو جد کشیدم بگو دم جد کشیدم بریم اون شما وقت زنه خوندیم این هنوز بود خوندن در کمه ما اوتمی بی بچم حضر نلت بخون با همه دی رسیه نشه رسیه و قجوی نیست ای میرم رسیه با خدا میخوام تو میرم رسیه اکمی جون زول اکجون شد اکمی 2 4 1 5 خوله اکجون ما تو بوی همیشه من در نشونته اکمی جون چو اکا رقم یک 5 خوله
1 2 5 کمک جلوی ما. توپوی همه شهری ماند نشانته میتوند. توپوی اکر کم توپوی شده نه؟ شاید دست گیر بخواه جلوی ما. اکر جلوی ما شیر پلنگو. اکر جلوی رقم میگن شیر پلنگو رو دیوی دی. اکر میلیون 4 تیمون. اکر میلیون 500 پارتای من درشی. اکر میلیون رقم 4 شیر پلنگ اکر 400 بیلگل اونا. من درش. اکر رقم 1 2 5 شیر پلنگو. اکر جلوی رقم میگن شیر Arkadaşlar müdür rakam geçiyor parango. Benim arkadaşlarım rakam geçiyor parango rakam 1 2 5 şola şevna. Arkadaşlar rakam 1 2 5 şola şev parango. 1 2 5. Arkadaşlar rakam 1 2 5 şola şevna. Şevna müdür rakam geçiyor arkadaşlarım. Arkadaşlar müdür rakam 1 2 5 şola şev parango. 1 2 5 şola şevna. Akam Jonjo همینجا akam Jonjo این همینجا شنا. میرم اکو رقمو خوله شیر پلنگو. اکرجمو رقمو خوله رقم میگیریم. اکر همینجا دیگه توفتی میدونم دیگه هم تا دو مگه کردم دی. اینجا شده درست شده است بکنم شنا. اما اکثر شما اکرجمو و زنده و سربلند و خانوادشین. توی در این خانه مبارک شود و بگلیلا خوله ازان نه دختر با مزن دختر طعمه برن و ناتکیمه کزن میره درشی اکرجان رقم 1 2 5 خوله اکو رقم میگیریم بوزه سر میکنیم شیر پلنگو دام به ای میدون میدونیم اکرجان رقم 1 2 5 خوله رقم میگیریم شیرینه اکرجان رقم 1 2 5 خوله شیرینه میریم اکرجان میدونیم رقم میگیریم شیر پلنگو اکرجان میدونیم رقم میگیریم شیر پلنگو جلسه تا گندگی میدونیم اکو مزیم ما را از یک نکنه که من گیرم میکنم شیر پلنگو میدونیم رقم میگیریم شیرینه اکرجان میدونیم رقم میگیریم شیرینه ای بچه چی اکرجان شیر پلنگو رقم 1 2 5 خوله اکرجان میگیریم رقم 1 2 5 خوله شیرینه ما با شما میفخریم شیر پلنگو که اکر یک فخره است رقم میگیریم شیرینه میریم اکرجان میگیریم شیر پلنگو اما اکثر شما اکرجان میگیریم
بریم اکا جونوی ما شیپالنگو رقم 1 2 5 خوله شیرینه اکو رقمگی مرحمت دوبرو پاجالو اکا جون رقم 1 2 5 خوله شیرینه شیرینه رقم 1 2 5 خوله اکا جون رقم 1 2 5 خوله شیرینه او امیاق شما دیگه اکا امیاق اومد اکا امیاق هم بودینگه سخته برای دروغوی میریم اکا امیاق رقم 2 5 اکو رقم 1 خوله اکا امیاق جون رقم کلمه شیرینه زنده و شکر میریم بریم اکا جون ما اکا جون دو رقم 1 خوله شیپالنگو رقم 1 کمه شیرینه انا کم مکسخ شو اکا امیاق جون رقم شیرینه میریم در چه مکسخ شون شیرینه زنده و سربلند و خانواباد باشین توی در این خونه مبارک شما لبرگدی میگم ای خوله ازم اونو دختر بمازن دختر تمامی برن اونو تکی میپزن بریم دختر تمامی برن اونو تکی میپزن اکا ایمگن سال پارتای اکادون رقم 1 خوله شیرینه اکادون رقم 1 خولی بودای اکا ایمگ آمد شیرینه زنده و سربلند و خانواباد باشین توی در این خونه باشن بریم اکادون رقم 1 خوله رقمگی باشن مرحمت شیرینه اکا ایمگ آمد شیرینه بوده سر بکنیم همه سخش اکا ایمگ رقم 2 5 900 پارتی 700 دیگه دمونه میریم اکا کارتا از همشه بچه های نام آدم اصلا کارتا کشه بینم میریم اکا جونیم من رقم 7 دهی اکتبر رو رقم 1 گونیتره بینم که رو بینم او اکا میرالی که رقم که بگی تمام اکا میرالی رقم همه کارتا با پولش شیپالنگو از اون رمات که همه کسا همه جایین دستگیری درستین میسین گاب نیست دوست اون دست میگم دوست اون باشه که گیره دستی دوست در پریشانی و در درمونگی همون میگم اکا جونیم همه کسا شده پس از کنیست که گرمش در این کارتا که بوارد انا سوشل شده او سوشل میرم اکا جونیم 7 درمه اکتبر شیپالنگو اخیوم 700 خیلی رقم 1 گونی شیپالنگو همه در بود بوری همه در پیشتری میم درشید اکا میرالی جون رقم که شیرینه رقم 1 این زنده و سربان او اکا دلیل جون اکا گی تشیده اکا یک ای جانان ده در نبیم اکا میرالی رقم 1 اکا گرد 1300 اکا 6 7900 اکا همین جون رقم 400 رقم 2 5 شیپالنگ 700 اکا میرالی شیپالنگ خیمونه 400 تا 200 درم دیگه تمام اکا دلیل جون اکا جون خولی شو رقم تو شینا اومدگه 500 اکا جون میری اکا میرالی اومد یا رقم 1 میریم همه در بود بوری همه پیشتری اکا جون میما اون میگه پگاز جون تمام دیدی میریم اکا میرالی اومد هو 1 20 2 11 3 22 4 11 5 20 6 20 7 21 اکا بو رقم چه گرگ اکا گرگ بالی اکا گرگ ما او شانس اکا واس میکشه شینا 13 رقم چون هم اکثر شون شینا ای زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شما بریم درشید جانان اینا با پیش ده رو بینم بگیم
این نکنم نکنم من زنده باشید او میگه بریم اکای در لجو اکید پیش اکید خفا شینا میره دارش هم اکساق شون اکای همینجا او میگه شید نه زنده باش اکادمی ما میره رقم 3 رقم 4 توتاش میکنیم او گلی گندم و خدود خیلی مردم بله گلی گلی اکای همین زنده باش اکای گیجان 1800 میلیارد رای نکردیم 1300 شید اکای شورال 1700 اکای همینجا ما 300 دیگر اکای امیاک 500 دیگر اکای میراوی 100 دیگر میره دارش رقمی 4 رقمی 4 شی پلنگو 10 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 22 اکود سازلی برا صاحبو رقم احمد برا میدونیم دو سازلی شی پلنگو براش رقمی بنا 6 1 3 میره دارشی صاحبو رقم مرحمت اکادمی برا میدونیم دو سازلی اکای دلیل نگیرن قبل اکادمی کوز آدمای درون بوده شینا یا آدم شما دوریا میریم اکادمی ما برا میدونیم دو سازلی صاحبو رقمو اکای همینجا رقمی 4 میریم اکای میره رقمی 2 رقمی 5 درو والای میریم اکای شهرات رقمی 7 میگه اکای شهرات رقمی 7 اکای دلیجون اکادمی هم اپتوز شیرین رقمی 7 میریم صبر میکنه اکادمی شما بود چوان شیرین میریم هم اکثر شما دیم گل دا بوله افتاماد بر تاک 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 بریم زینده و شکای ما بریم او میگه اکادمی هم اکثر شما دیم تاونین دوستان رو گم نکنید ایو میگه بریم دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید زنده و سربلند و خانه آباد بشین توی در این خانه مبارک شد بریم 6 زن رقمی 7 بریم هم اکثر شما اکادمی ما هم اکثر شما زنده و سربلند و خانه آباد بشین هر که ما رو یاد کرد از اونش برخوردار بود تا دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید بریم دارشید میره رقمی 7 1200 او شاید رقمی 6 رقمی کنونه شه پناهگاه 6 یک 3 ورکت ببینم میره دارشید رقمی 6 یک 3 ورکت رقمی 4 اکای انا همینجا شه پلان 100 دیگر میکنم رقمی 2 5 اکای یک شه پلان 100 دیگر دونا اکای شهرات شه پلان 1500 دیگر 1200 او شاید اکادمی میزنه شه پلنگاه رقمی 7 بریم 7 10 1 10 2 22 3 20 4 20 یا بوی برام از 5 11 6 22 من بوی برای چیز بفهمم اکو برای 600 بولی شای پلنگو برای میدونی 600 بولی اکادونو برایش رقمی 2 رقمی 5 2 6 تویست 2 6 برای 600 بولی خیلی گرگ افتامتر سهش میریم اکای گرگ رقمی 3 اداموی بین ای مایدون اداموی بین سویبو رقمو اکادونو برای 600 بولی میدونه شیرین اکو برای 600 بولی اکای همینجا شای پلنگ میدونه شیرین رقم 1 7 5 4 سویبوش اکای همینجا 4 اکای همینجا 500 گر پارتی بعد پارتی التماس افرا پیش شیرین اکای همینجا رقمی 4 میریم 5 پاسکال رقمی 1 رقمی 7 خوری موزه دواره 400 600 دلار شیرین اکوی و رقمی رو مرحمت رقمی 1 7 5 دواره 600 دلار خوری 1 میریم دارشی او میگه شیر پلنگو هم اکساق شما شیرین زنده و سربلند خانه آباد بشین توی مبارک شود او میگه شیر پلنگو هم اکساق شما اکای شورال 7 درو بردن اکای شورال 7 رقمی 1 چند خود بود
Hadi telefon adamın kış. Nereye? Kan roman yak folimondu. Çoğu durmadı. Pancaktı. Vare. Yaki panc. Yaki panc folimon şey parango ben darşi. Hakim fazla damın telefon akış. توی افغانستان وقت هست نیست وحشی از اون بوده که نه من رفتم یک 5 خوله شیپلنگی من دارچه همون مگه شیپلنگو زنده و سربلند و خانوابا بشه او اکه موجود ما برای بودی زن نزدم من گفتم یا پرسم بشه سوزی تینجی یه روز وحشی ندارم یا او سلام علیک نکنه زیخش نموخکا کاش هیچ کار میدونم نه هیچ کار دارم میکشن شده نه هم وقتی کنم او والا بدا او میگیم هم اکثر شد دونیم از زنده و سربلند خانوابا بشیم مریم شیپلنگو رقم چند دو نشون دون رقم سه مریم شیپلنگو او شده از او چورتا کدومت رقمی 3 4 5 کلیا 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 2 1 2 3 4 5 6 بریم داشتیم پراوین اکو اکای جلال سلام علیکم تن تبدیل کنم اکای ورادرو بودم مریم اکای گریجون 1200 رو بگم 1800 شی اکای شو اکای میجون اوشنی اکای میهاف اکای شورا شپان 100 رو دیگه دونم داشتی هیچ اکای برابر دو بودی در رقم او چه دبره اکای رقم خودش هم میده بوزو میکشه نه شو اکای جلال جون اکای میجون اومد شیرنار اکای میجون اومد او من کس بزن 2400 او شاشرنا رقمی 3 رقمی 3 neki miont mashkas 31 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 سه او شاکر گر افسانه کارتون من ها او میگه من رقمی 4 همه دا بود بوری همه پیشنهاد منی هم اکثر میجون بودی پلاتو پافتو شینه اکاجون هم اکثر شون شیپالنگو یک لایک میزنه شیرینه میسه که رقمو خودش هم بازی میکنه شیرینه میرم هم اکثر شونی سه رقم 4 میره شیرینه دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی زنده و سربلند و خانوابا بشین میرم داشتی خیلی براتون شیرینه اکای امیک رقم پافتر شیرینه میریم اکای میجون رقم 4 پافتر 7 گلی اکای شوراجون دو رقم دبولش اون شیطانی بنا سکجونی ما میریم داشتی که من رقمی اکای گرگ شیپلنگ 2400 600 3500 1200 داشتی من دارش اکای شوراجون شیپلنگ 700 دیگه من دارش اکای امیاک شیپلنگ 100 نپرت اکای میرالی او اکای امیجون افیلا پیش پافتورا کجونی ما آنها اکای امیجون 300 پافتور 200 دیگه شمونه من دارشی اکای جلود همیجا اکای جلود هم مکسف شون شیرونان زنده و سربلند خانوابا بشین اکای امیجون ما آمد اکای میرم رقم 4 اکای امیجون جون شینا میریم رقم 4 10 رقم 5 11 رقم 6 22 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 اکای مبارز که خیلی کمتر کوزو گاوه اکای جلو جون 12 اکای بوم رقم 6 اکای میبوس شو اکای جون اکای مبارز شو اکای میبوس اکای مبارز شو اکای جون ما شاشون بخود خیلی سه سلام علیکم خلا اوز میشه اکای مبارز میشه میشه اکای امیاک 400 پافتور شینا اکای امیاک 400 اکای جلو جون گاوه شینا او کافه فروش
Akay babacığım kuşağın akacığını hoz koluyuşan şey falan. Göz sabırlıkını koluyuşan şeyler ve Akay emlak şey falan tahtına akacığım. Akay joker tahtı şeyler. Böyle darış hem aksaf şu an şey falan zinde o sağlandı. Sonra abad bişen توی مورا شوا من دارچی اون لکه سامده بود معلوم میشه فولیان یا نه اکل بودم و واتساپ تو خود ندارم شینا سامده بگو اینا به خودش شیر فلان جونو باشون فولیان میری اکل گرگ شیر فلان 3 و 4 سال میری کیفل پرتو اکل شورا شیر فلان 1000 سال اکل میلیون سال اکل میلیون سال اکای مبارز رقم دو اکای جوکر نسن که جو ببران راه اومد راه اکای بابا اکای مبارز رقم دو چون خلای رقم میگیره بازی کنه شرینا میره با کجاله ما اکای مبارز اکای بابا رقم خلای شیر پالانگو میگیره بازی کنه شرینا اکای دله رقم دو میریم اکای دله رقم دو اکای مبارز چرا بتون داره اکای دله گیت اگر کجون 400 یک دله جون اکای مبارز رقم چرا بتون شرینا 4 то есть 5 бахшиш ако 5 акадон узузо 5 2 5 холу 5 ин акай муболиҷо 5 ҳамаро шенар мерим акай муболиз акай 5 мешава акаҷони мар аксар ки шенар акай муболиз мем далши ако ҳам аксар шумо шепаланго зиндаву сарбаланд бошад акай муболиз мепарта боза давоми шенар ҳам аксар шумо дид акай муболиҷо 5 ахтака ракета мекунем ҳам аксар шумо шенар гила да ота кардем кафон сар кардагем тамом акай муболиҷо рахтам ки 5 ахта шена мерем ау акай бахтиёр махшума шенар акай бахтиёрҷон соли шенар саломатиё соз тини ҷамон аст бахламӯз пулоятар туз мебина каҷои ман омад акай 300 паун шенар 200 грам намедарши акай бахтиёр мухта мешем берем 7 7 10 1 1 21 2 2 10 3 3 22 4 4 30 5 5 21 6 22 акай минҷо оша шена миёни 22 шаси мерем ҳам аксар шумо шена зиндаву сарбаланду хонобод шуин ту дар ин хона муборак шава лабугаҷа баге лабугаҷа баге акаҷони ман ҳам аксар шумо шепаланго рақамгӯшу марҳаба месен рақамо холиш мезанги шена ау мегем мер акаҷони ман дӯст он бошад ки гира даст чизу дар парешонию дар дармондагӣ зинда бош акаҷони ман ҳам аксар шумо дед ако месен рақамо холиша рақам мегем 45 мер шена ау мегем мерем акай гург шепаланг 3300 акай анашурат 900 акай аминҷон шепаланг 600 акай далеҷон 300 акай миралиҷон 100 рақами 5 акаҷон 100 медарши камоқ нестем мо бозӣ мекунем лекин шумо афанди нахон ки овоз гӯш фурӯшад мер рақами 5 гав нест рақами 5
سه تا توز رقم 6 10 او میگیم رقم 7 20 اوزان زور کو رقم 1 11 که وقتیو رقم 2 12 رقم 3 20 رقم 10 رقم 4 20 5 او شاکر رقم 6 پنج 2 سال پرید رقم 8 سال گل زدی هم اکثر شما که ما یک لایکی بده شیپالانگو زنده و سربلند و خانواده شیپالانگو تو در این خانه و بولا شاکر ما من درش او میگه میریم نار کن بکو او میگه من شیرنار دوست آن باشه که گیرد دست اون در پریشانی و در درونگی او میگه میریم هر که ما رو یاد کن از اون بر خدا بودن درسی بود میتونه فهمی میریم 5000 میریم لبه گردی نو بگه که بیستو جون عصبی نمیشه آروم میشه میریم درسی بود میکنیم اکه گل شیپلان 3200 رقم میشه شبکه جون 700 اکه همیجون شیپلان 500 اکه دره جون 200 اکه میره جون او رقم 5 اکه جون 800 دیگه و 160 من درسی 6 10 7 12 1 20 2 31 3 21 4 21 20 اکا بو رقم سه kanka دیونه سیمی قیامت ترس سوختگیه سیمی قیامت ترس سوختگیه بخ دو زن رقم سه بریم وقتی تو وقتی رو سوز نیستی بچه های کانال ما نزدیک صاحب کانال میلیون کار نمیکنم که شما فکر میکنید ما روز کاری اولی که اولی که روز کاری میگیشه نه همین روز کاری سو میگیرم من درس میگیرم گیری شما کلاس همه تاکی لباس هم توضیح در جوش مثلا خود دخواه که مثلا جای خواهمتا همین بیره همین تویم اینو میکنم کار هم اکا من دو زن رقم سه میشه پلنگو زنده و شاکر ما اکثر خوشانده من برای کنال این چی نکنم او نازی کانکر تو دیونه سمی قیامت رفت سمی قیامت چی میگی من دو زن رقم سه میریم شما یک جویا که هم اکثر شما کنیم از زنده و شیرنا اکر گل شیپلان 3100 بگردم 6 هاف شیپلان 500 بلین گلی که فراموش کردم اکر می جون 400 اکر دلی جون 700 اکر میرالی 400 پارسی 300 روبل دیگر دارم اکر رقم 5 700 گرانه دارسی میره درس اکر مبارز در کنز هر دو فرستان پافتان بودن شده شده که پاس گو 21 4 22 5 20 6 20 7 12 1 20 2 21 اکادونو بو رقم 4 او شانگان رقم پرمید هم اکثر شو شما گل دابول ترزا کس همون نوت خوش میجوش بریزا کس مور گانده کوی گانده یک خوش میجوش بریزا او میگه من 4 رقم پرمید هفت گل گابل رقم هفت گل میکشه من دالشی زنده و سربلند خانواده شیپالانگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درمانی گابل زکو گابل میریم 14 پنج میریم 7 گلی 2 گلی این اکو ما میریم اکای گل شیپالان 3 دوری اول میشیدن خشال اکاجانی ما هم اکسا اکای شورا شیپالان 300 دیگر دونا اکای همیجون شیپالان 400 کارتاجون خیلی جدن کجون 100 روبل دیگر دونا کجون اکای دلیجون شیپالان
600 که میرالی شیپالان 200 گرد اکای مبوری شیپالان 600 گرد دوست طرفی که تمور آوردسی با دستیمونو میگیریم خوش اومدین میگم های اوخی اکا رقم 5 ما همینجا اگه کس مجبور نبیوریم اینجا هم ادامه میده که ازارد بازی اوخی رقم 5 اونجا بازی کرده رقم 5 21 6 20 7 11 1 20 2 12 3 20 4 11 اما که کدوم بور رقم کشید 5 21 20 11 20 12 به دارشی گپ پیتا که بختیار جون همین چیزی که تو بگی همین چیز دوالشه که همون رقم 5 رقم بوری دو شاشه نه رقم 6 میرید هم اکثر شما کدوم از زنده و سربلند خونه بودشون توی دلیل خونه و بوره شما اما میگه میریم جنگ شیطانگو این نرتون شیرین هر جا که سفر داری قربان سرعت گردیم جستر مردم تمام اکثر هفت ناشه ششه گوی کرد تمام اکثر شورجون بچه سخن شیده سخن این 6 گولی میریم اکای گل شیپران 1900 اکای شورا شیپران 100 گرد اکای امیجون 800 گرد اکای دلیجون 500 گرد اکای میرالی 100 روبل گرد میریم اکای مبوریج 1100 روبل گرد اما اکای میرالی اومد رفت یک که در کنشیش تا اکای میرالی جون سوده اکا جونو هیچ رقم متوقع رقمش 22 رقم یا هم اکثر شما که داریم 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 10 اکادون بو رقم 6 او شایع اکایی شهرت او میگم اکادون افسم دوبرو پجال وات اکو میشه رقمو خودش هم بازی میکنه در اکو سفتا این دالشی اوچیا بگین اوچیا دا بنویسین اکای بود چیکار کنم این دالشی بله اکای یوسف یکم ادام خوشیدن خیلی یکم ادام یکم میره دالشی 5000 رقم 6 میشه 6000 رقم 7 میشه نه میره دالشی چی رقم 750 300 میمونه رقم 5 تمام کمی بوریز میریم دالشی اکای گرگ شیپران 10800 گرم اکای شورا شیپران 500 گرم اکای میلیون شیپران 700 گرم اکای دلیل شیپران 400 گرم اکای میرالی شیپران جو سودا که میرالی شیپران تا جون تا اکای میرالی انا او میمونه اکای مبوری 300 گرم که 700 گرم حوزه پاتوشینا هم اکثر شو شنا رقم 7 بریم رقم 7 22 رقم 1 10 بریم رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 10 اما که کدوم 22 بارا میدونی 300 رقم 7 رقم 5 کوه کوی بارا رقم 7 5 بارا بدون شی پلنگو بارا 7 5 300 خیلی حضور پاکم کرده اکای دلیل گیریسا گام نیست اکای یوسف ورام ششه نه دوران گام نیست نه دوران همه شبه گوش شو بریم 2 3 جوش دا اکای گرگ اکا بریم باراش رقمی 7 رقمی 5 اکای گرگ رقمی 3 اکای دلیل رقمی 2 بریم رقم 1 4 سوی بوش
یک چور اکای اینجا یک چور شش سوی بوش اکای شهرت رقم 6 میریم اکای اینجا ورق دو شینا رقم یک چور شش درو اکای بختیاری سوجا خولی شایته کوز خولی شما رقم 6 رقم یک چور اکای میدالی جواب میتونه کنم اکای اینجا زور رقم جواب میتونه شینا چورا بتش یک چور یک اکای یوسف میریم 1800 شامل چور از صاحبش نگیرید اکای میرالی یا کنا میگه اکای میرالی چور از صاحبش نگیرید اکای یوسف دادیم یا کنا گرد اکای یوسف بده میگیره اکای چور اوشا اما که هفت نشون داده اکای یا برید اون بگیم بریم اکای جون ما اکای یوسف جون اکتا میکنیم 1800 رو 600 رو ویگیش 1800 رو شدن هم اکتا شدیم بگن رو آفتاش دن در کنید بوله هر دردی هست بوله هر درمونی هست باز بوله هر یک برای هست همین دالشی او اکای تلینکاتیجی هست دوک شما خجان سوزی تو شده هست سلامتی و سوز این همون هست چکای چول شکلان همین دالشی چول زدی تو کنه میکنی این دالشی کنه میکنی کنه میکنی اکای همینجا اکای همینجا چیه میکنه شید نه بگو مقصد کن ما میتونی گو خجان کارتا ما هفت نشون در رقم یک میلیون 1800 رو شده نه کو اکای یوسف یا راکت کن دیلک شد بگی میریم رقم ایسا اکای گرگ 2500 شیرنر اکای دلیل 100 رقم 6 اکای شهرت 200 رقم یک اکای یوسف جون راکت چه کو اکای یوسف یا پلا پارتیا بین چیکار میشه کس میزن او شوا او بگه به خوب گیفته زنده و شکر جون ما اکای یوسف تی گیدی گفتی رو صبح جوش نکن اکای یوسف جوش نکن اکای یوسف جوش نکن بونه اکای بختی همینجا شیپاران جواب تکجون هیچ خطور وقت کردم بوی دیگه پارتو ولی دما خیلی بویدو باور خیلی بویدو او اکا اخ دو بگه بختی بو کاملو که بو توگره میری نه کفان شده نه ایلوز بختی دما خوشی بوی دیگه شروع غم میشد نه کفان وکدونو 1800 شما آمده که بختی رو میکفونیم کسی زا او شده نه رقم که بختی رو رفتیم 1 20 2 20 3 رقم 3 توز او رقم 4 12 5 رقم 5 20 6 رقم 6 10 7 رقم 7 20 اکای گرگ او شاشه نه او میگه شیپان میلیون پدرکا در 200 پدرکا او شوا بریم او شوا بریم افسانی بوجه دوام بته شیپانگو هم اکثر شون شده نه بیل در بوله تریزه کس همون نوست که خوش میجوش میده تلینکاتیجی تو خودم وقتی بازی میکنی خیلی مقصد کارتا میگه بازی میکنی با همون شکاله بریم 200 پدرکا دو میکنی برای سوختگی مرکب بخدو یکی بخدو کام روی کنگی بود سموشتم رسیدک اکنون گفتم کارتا رو اصلا نشون کشیدم دو بریم برای جدید کلیدا همین برای هیچ نشه بگیم همین برای همون هیچ رزولتات نشه رزولتات بریم
Akay gır 2500 işlerden verin. 2500 هم 1800 4500 işteyiz. 2500 4500 Mevla akay şurajon Ama akay şuradan adını sadı 4400 gel nşena oşa Akay şurat 200 şaka bu 900 yaparsın 900 nşena Akay milyon 600 gel ona Akay dali o akay milali pafto şena Akay gıptali amin cazir Ama cazir Akay مبارز 200 گلونه بریم اکر به درجا پاسا باشه اکر که بدن کشیدن بریم تا رقم 4 12 رقم 5 11 شدن رقم 6 10 رقم 7 22 رقم 1 21 گفتی رقم 2 20 رقم 3 10 شرپارنگو بو رقم 7 و 20 زمین درشید اکر رقم 1 خوله شدن اکر بنا مردو اکر یوسف رقم کمگی شرپارنگ من درش هم اکثر شرپارنگو زنده و سربلند و خانواباد بشین توی در این خانه و بورش شامل درشید اکر رقم 1 گون خوله شرپارنگو گل داو تا کردن که خانه سر کرد او مگه من شرپارنگو او زنده و سربلند بشین اکر بنا مردو رقم 1 گون خوله شرپارنگو میریم اکر در این شرپارنگ 500 پاس بود اکر بو رقم رقم کشیدن تو هم بیت برنامه کی پول پارتا کجا اصلا زن میگه وقتا نور وقتا نمیدونم شیدن بریم تو اکر اوجو پارت شیدن اکر اکتا کنه یا بخت هم بسازیم در کانال مؤمن دارسی اکر گل شرپارنگ 4300 اکر شورا زچم تا گندگی 1300 بریم اکر میلیون 500 اکر درجون 400 دونه شرپارنگ اکر میلیون خوشون در کجا نیاز زنده باشه کجا اکر مبوری 100 بریم بابا رقم 1 اکر وجود اکثر که شینا کو اکر باید چیکار بشه شینا هم اکثر شون شرپارنگا زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شما برین درشید لبرگدی لو ات صفحه این 300 سرگشونه بله اکر بابا در رقم خدمتشون شینا هم اکثر شون شرپارنگا زنده و سربلند باشین برین اکر بابا شینا بله اکر بابا رقم 1 3 کرول رقم 2 31 دای رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 رقم 16 رقم 7 22 اکر بو رقم اوشا رقم 2 بری هم اکثر شما شرپارنگا زنده و سربلند باشه اکر بابا اوشا شینا اکر بابا افرا کردن پیش میکنه شرپارنگ او مگه بری یا اصلا رقم 2 میره شرپارنگا زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شما لبرگدی خولای از رمضان مامان لستم دامازوی بری نفهم جون برای شیرا بخونم شکر جون بله رقم 11 رقم 2 میره شرپارنگا هم اکثر شما زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شما لبرگدی لو بله خولای اعظم نونو دختر بامازن دختر همه برن نونو تشمیه پزن 11 رقم 2 میره شیرا تمام گاب نیست تا اکای پگرم بود راکجون اکای گل شرپارنگ 4000
200 میریم. اکای شهرت شیپالان 1100 اکجون. اکای امینجون شیپالان 400 رو دیگر میریم. اکای دلیل شیپالان 300 رو دیگر میریم. انا اکای بابو شیپالان 700 رو دیگر. اکای مبارز او میریم دارشی. اکای 2 10 اکای 3 11 اکای 4 21 اکای 5 20 اکای 6 11 اکای 7 21 اکای 1 12 اکادون 21 اینا میگیریم. اکو وارا میدونیم 300 شرینال میدونیم وارا 300 اکای 4 اکای 7 وارا کده. بریم. اکای مبارز 5 نفر شرینال اکا اوش اگه چه گل اکادون راکت هم اکای مبارز جون وارا شش پنج اکای 4 اکای 7 بریم دارشی. اکای دلیل اکای 2 اکای گر اکای 3 میریم. اکای دلیل 2 اکای گر اکای 3 میریم. سویبو رقمو 5 پاس. اکای مبارز پولی پاس اکادا بودی. رقم 1 6 5 سویبوش. اکای شورا رقم 6 میریم. توغره اکادون از شیپانا زنده و سلامش بود. رقم خوله اکادون رقم 5 بتون شده. بریم. اکای بوجو رقم 1 اکای بوجو رقم 1 5 مو دوباره خولی مو شیپانانگو یگون کاتوش مرحمه دوباره 5 خوله شیرنا گلا دا او تا کردین که فون کاملا تا کنشونا هم اکثر شون دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درماندگی او میگه میره شیپانانگو یک عروض بر خود گیره دیگری بر دوست زنده و سربلند خانواده شیپانانگو یک قطعی کی میره شیپانانگو میگه یک قطعی کی میره شیرنا زنده باشه که ما هر که ما رو یا تا از عمرش برخوردار بود توتمون دوستان رو نکنید رقمی 4 نشون داد رقمی 7 میره برکت 4 میره شیپانانگو 5 خوله 6 میباره هم اکثر شده 1500 شیپانانگو میریم 1 2 3 حالا اکر رقمی داره اکر گیریت اکر دلیلی مو اکر دلیل زچن گندگی او رقمی 3 اکر گرگ 3900 میریم 6 رقمی 6 شیپانانگو رقمی 6 انا 100 داشت اکجون نمونه تا 800 روبل دیگر اکای بابو 400 روبل دیگر داشت پگاه سلام علیکم او اکای پگاه سلام علیکم خوشان اکجون добро пожаловать на канал Азиз Катиджи надеюсь что канал вам будет понравиться мекафой шейпалангу рақами 6 як 3500 мерим се ҷавоб такадам дар ҷавоб додай 61500 окей 61500 окей ҷавоб така акай бобо розӣ боши ҳо мекафой шаша як чим сари шед ана акай оли бесо акай гиргалам ҳо гуфта акай бобо хати 6 мери акай бобо хати 6 мери хати 3 шейпананҷо акадон ҷавоб мета мекафой шед на акай бобоҷон ҷавоб мета хати 6 мери хати 3 ҳар шуха тамом гап нест рақами 6 20 рақами 7 11 рақами 1 21 рақами 2 12 бо рақами 3 10 рақами 4 20 як о шавака медарши ҳеҷ чи нашд акаи дунё хушомад ака чиҳо шена ти гидия здесь ганку медарши як рақами де 500 як де 500 як де 500 ахиде мунака барои 200 рубл гирис карди як чиза 200 рубл тамом гап нест акаи пагаран холат 6 аметун акаҷон озира 6 холат ака пагаран бетем мерем акай дунё шепара хид расма 700 рубл дор ака мерем о шамад акай пагаран аками 6 ахтар мерем
من رقم تا 700 یعنی اون بخجون 700 یعنی اون دیگه şeyler benim dalşı. Akay pagaran şaşamagi şeyler. Akay gırık şey paran 3900 متر تا 4400 4300 روبل دیگه مونه. Akay şura 800 1300 1200 روبل دیگه مونه. Akay امینجون 300 روبل دیگه. Akay دلیل 500 400 Akay بابو 900 800 روبل دیگه میریم. Akay 5 Akay ولی تو دمون Akay şura 65 70 Akay او 70 کلان نگیسی. بعد گفتم بیا خیلی بازیکن اکجون خیلی بیا بازیکن گفتم پاس من گفتم من دیگه خفاش نبودی دیدن چی گفتم به پاس میکنم گفتم ما آدم خودش نمیخوام اول اکجون واقعا پگران همینجا که پگران او چه خشه پلنجو شو گگی تمام اکه پگران اگه داخل تشینا اکه پگران جو تا که شش بکنه شینا اما اکه پول داره اکه پگران جو میتونه نیستای دنیا رقم 6 اخیر میریم دنیا رقم 6 600 روبل دیگه دونه میریم دالش همه دا برد بوره همه دا پیشروی رفتیم دالش رقم 2 رقم 2 12 رقم 3 31 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 7 11 یا اکای پگان افیا پیشون دا اکای پگان افیا پیش کشه نه رقم 6 خوری بیفته گفتم جواب دادی 5 11 درشه نه اکثر برخجون خوری ایتون می افیا پیش کردن افیا خیلی کفاشه نه من رقم من بول رقم 3 رقم 4 میشه نه گلاد او تا کنه کفا ساکن هم اکثر شده نه زنده و سربلند خانوادو شین او مگه میشه نه او مگه ای نکن میشه نه زنده و سربلند خانوادو ششه فلانگو دوست اون باشه که گیر دست دوست در پریشانی در درمونگی اکای پگران افیرا پیش کشه فلانجون میریم دالشی زنده و سربلند باشین سه با میوشکنی زده رقم 4 میریم اکادون من هم اکثر شون اکنون یک لایکی میدیم جانون ایلا با پیش میگیم کولی کرمان لبگدی لوشه گشه فلانگو اکای به اوج کشگیم شناس چه گل کردیم بعد پیشگی کنه کشگیم اکای گیر شیپان 4800 روبل دیگر اکای 5000 شیپان 1000 او دیگر اکای میلیون 200 روبل دیگر اکای دلار شیپان 300 روبل دیگر اکای بابا شیپان 700 روبل دیگر اکای دنیا شیپان 500 روبل دیگر این دارشی دنیا غم دل رقم 4 11 غم جان غم یار رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 انا کدوم 21 21 اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم اینو میگیریم اکو رقم 1 رقم 2 برای 300 مرحمت وارا درو رقم 1 2 برای شید فلانگو حرکت با سوی وارا وارا چه رقم 1 2 برکت با میگن کو حرکت میکنی برکت چه میبینی اکای دنیا رقم 6 من دارشی اکای شورا رقم 5 جواب اکای شورا هی حرکت کردن که برکت چه کنه دسا اکای گرد 3 میریم اکای گرد رقم 3 رقم 4 سوی رقم اینجا میدیم اکا اکای میلیون چولا میگیر اکای میلیون اکو هم اکثر شش فرانگو زنده و سربلند خونه آبادش میریم کدوم تمام اکای پگرانجو آوازه من فهمیده سبشی او بگوشه نکو همین حوض فهمیده سبشی او بگو میره دارش هم اکثر شش شده زنده و سربلند خونه آبادش تو در این خونه مبارک شد میره دارشی
همون زنده باشی. اگر پگرانجو هم میشه رقم پرشه پگرانجو. اگر ما خودش رقم تو شده بودی کجا؟ 200 دست ما دوش شده 200 رو داری. 700 رو دارم اگر کجا 200 دوش شده. من دارش. آن اگر کجا نمی‌ما گام نیست. زنده باش اگر پگران تو بلکه. یا نشون داد ادامه شیپالانگو او شاه 1800 کدوم از شیپالانگو هم اکثر شون شینا او مگه گل ترزا رزا که سامون خودش گل بده اخمیش شکای دنیا و 200 رو دیگه میره انا اخمیش 50 و کدوم شیپالان 400 رو دیگه اخمیش شکای گل 4 و 500 دیگه اکای امیجون 100 پس بده برای داشت هم اکثر شون کوی ما میریم جنگ شیپالانگو داشت میره کو یلا داو تا کنه کفون سال کنیم یا کسی اوکی یا کسی اوکی گفتن اوکی میره دانش خمی دو همه دا بردبوری دو اکه دلی دو 22 سه 10 پرید 4 20 پرید 5 20 پرید 6 11 پرید 7 10 پرید 1 20 چاش نرسم اکه دلیل یا برمزه اکه دلیل جون او شاشه نه pe akhwat mukhalifat میگه میرین در رقمی 3 اکه میجون پافتور شینا اون میگه مکجون ما هم اکثر شهرانگو زنده و سربلند خانواده بشه تو یعنی خونه مبارک شما لبگدیجا بگدی دومن دارش او اکه میجون پافتور شه اکثر که شهر سر میشه کجون ما میرین این عربی نه ای بوزیا یا در که درجه زنده باشه کمی دارش هم اکثر شدی آنجا خیلی بودیگر فکر کنم وقتی کم کم داره باید که بودن سعی کنم ما میکردم میگم مفتم واسه در فقط کنم باشی دو زن رقم سه او شاکای داره من دارش زنده و سربلند خانواده باشیم تو در این خانه مبارک شما لبگدی لو خولای اعظم ازن نمیدونم موزمین دارش 5 گل بلی نکای شورا دمت ای دو گل میشه بشه که جون بختان نداشت اکه گل شد پلان 4400 اکه 5700 اکه امیجون شد پلان رکتا اکه دلیجون شد پلان 300 2000 آقل نمونه من دانشی اکه امیجون شد پلان 300 دیگه دونه اکه بابوجون 600 دیگه دونه اکه دنیا شد پلان 100 روبل است من دانشی ها ما کسا شون شد پلان گو اکه امیجون اومد اکه جون میری رقمی 3 20 اکه امیجون ما اومد اکه امیجون تا نه من که پلان اکه نبیده اکه امیجون اومد شینا رقمی 4 اکه امیجون کارت سگدا اکه امیجون 20 اکه 5 20 بیم رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 چی گپی هست 12 هیچ جا نداشته پلنگو 20 20 20 20 20 هی جا میگیریم 20 20 20 20 20 اکاس حدولی رقم تمام شده سه نشون داد چون بریم سویبو رقم تمام بودی حدولی سو میکنم دورتون شده من دارشی هان حدولی دا اکای جو کنم بدون شه پلاگون حدولی من دارش هم اکثر شده دوز اون باشه که گیر دست دوز در پریشانی و در درموندگی من دارش هم اکثر شده توتال 5 کارت 20 کرده توتال اکادی برای سوخت مثلا برای گل نمیشه اکی برای سوخت خشن بازی چسی بازی داشته کنم من دارش سه نشون در کم چون میریم چه میگیم یک از برای کلانترین ترینکتی چی چیز هست ترینکتی چی چیز هایی چه 700 بداریم جان درهاد نکنه اکی دلیجون شیپان 1900 مثلا ما
Akay dünya oş değişiyor. Beni derse rakami çok. Vay rakami çok. 11 vereyim. Rakami 5. 22 vereyim. Rakami 6. 10 vereyim. 7 10 vereyim. Yak 20 vereyim. 2 21 vereyim. 3 22. Megan bolu hala bayağı mayda bu bayağı diye çok şey falan bu bana müdürün çorsadıbli. Böyle davşana bana çorsadı şey falan bu. Bana şu rakam seviyor rakam pan. Kukya ki da var çorsadıbla. Pas. Akay dünya poli pas akacağım. Akay dalle rakam dışa müdürlerden vereyim. Akay önce rakam çorsa müdürlerden vereyim. Yak haf şarj söylüyor. Çorsadıbli bana şey falan go. Bana ku. Vale bana şey falan go. Akay dünya şarj varan vereyim. Akana pas ne çıkar kanka buna falan şeyler. Çorsa ne pas akana? Oy. Akan şuracı oku dısal şeyden dısal. Ne söylüyor rakamı yak haf. Yak haf ne de şey falan go. Akor rakam yak haf davale çorsa خالی منتشر نه هم اکثر شده. Akor rakamı yak haf davale çorsa durumlar خالی هم بدون rakam میگه davale çorsa durumlar شده نه. Gül la bu ki bak. Gül la böyle treza. Kasa akay gülgalı rakam haf tutar. Men rakam yak خالی منتشر نه. rakam yak mo خالی yak. Akor rakam yak. Akay bu rakam yak şudur var. Hem adı var ku. O şah men darsı. Aun ne şey falan yok. Şaşkın bir çok daha doğrusu sen şey falan yok bir giriş. Ben darsı. Bakın şahsan بود yani bir giriş ben darsı. Aun daha doğrusu sen o şarkıda hem var kamak mezak. Zaten tüfeğin şuna şaş verin. Ana خیلی رو بزنید من اکای درجون 1500 روبل دیگر رقمی چور اکای امی جون صد نپارتشینا رقمی هفت اکای گرگ چور اونا اکای بابو رقمی اکای بابو 200 دیگر دونا من دارشی ya besmeri sevrak okey şey parango ha akay dünya kaçak zapas bırak şeyler beni akay dono şey parango sevrak okey akay şu akse okey bu da meri darşi parasali da hiç kayıt çoğuşaş parasali okey çoğuşaş benim çoğuşaş parasali okey akay şaşmayan şeyler çoğur haf parasali çoğur haf mı ya parasali okey çoğur haf parasali okey akay gıd okey utar şaş to hamon meri khay یک 6500 اوکی اکای بابو اکای دنیا یک 6500 اوکی تمام گرم چور هاف اوکی اوکی یک 6 اوکی بزن کمی 6 21 7 10 یک 22 2 20 3 21 4 21 دو 5 11 اکای بابو جان او شاشینم 2300 2300 درجه 500 دو اکتیویته 500 درجه برن در شام اکثر شکل فلانگو زنده و سربلند و خانواده که تو در این خانه و بولک شامگه لبرگدی دو برن درشی
Oşağı sevuşandı. Qabli. Aka mega oşağı sevuşanca. Oşağı kan. Aka o yaglaki meze adamı umaragi umarışın rakamı koruçan duruleki. Aka Aminjon ima paftori şeyna. Merin davşi. Aka Aminjon şey falan akademi paftori şeyna. Merin davşi. Ve zinde ve sarbulandı konumu oluşayım. Ya zaten من شده زنده و شکر من هم اکثر شده دوست آن باشکگی از دست دوست در پریشانی و در درماندگی برین دارشی اکای گل شی پلان 400 و شکر جان 4400 یاد اونا من در 400 میگم 4400 اونا اکای شورات او میمونا اکای امیجان رکتای کشیدا او اکای امیجان او میمونا اکای درجان شی پلان 1400 یاد اونا شیدا من دارشی اکای بابا جان 200 داشته 1500 میشه 1400 یاد اونا اکای دنیا جان او میشه شیدا 400 او 100 بودیم برام او بشه من دارشی پراوی اکای دنیا اکای امینجان امامد شیدا میری رقمی ده 31 سه رقمی سه 11 اکای امینجان امامد اکای امینجان تا اما اکای به من میکفون اکای امینجان اومدی تا اما اکای من اکای چنم میکفون پگه به پگهش میکنم رقمی 4 10 5 رقمی 5 10 6 رقمی 6 12 7 رقمی 7 20 1 رقمی 1 21 دو شاکر رقمی 3 بریم همون میگه شیپالاگو هم اکثر شده زنده و سربلند خانواده باشه اکثر در اینجا اون شاشینه هم اکثر شده تو بریم درسی اکای چول پاس اکای امیجان جان شما دی وقتی ششم اکای دنیا جان پافتور رقمی 75 رقمی پافتور شیپالاگو بریم درسی هم اکثر شده اکای امیجان وقتی شما شیدن چرا بگی اکای پرگن رقمی چول اکثر شیدن بریم درسی داوید پاس با اکای دنیا جان شما شیدن زنده و سربلند خانواده باشه اکای او میگه بریم اکای دون رقمی 6 خالی شیپالاگو بریم 2000 رقمی 3 بریم رقمی 3 اکای 4300 اکای 5 7 شیپالانج او اکای امیجان شیپالانج شد اکای پگران رقمی 400 دیگر نونا اکای درجان 1900 دیگر نونا اکای بابا جان 1300 دیگر نونا اکای دنیا شما تمام داشت اکای بابا دا واتساپ خدمت شینا اکای بابا دا واتساپ خدمت شیپالان تینکوف هزارا با نومی سفرالی اکا بریم ها با شکلشون رفت بیک شکل من داشت 3 20 4 11 5 20 6 21 7 20 1 22 2 22 وارم بدونیم سالو شیپالانگو اکو رقمی 7 6 5 دوازی پرانتوی خوله شیرونن 7 6 5 خوله شیپالانگو بریم وارم بدونیم اکای شورانجان خدا نگهبان زنده و شکران کو 33 جدو بریم دپانی خدا کرد وارم شیپالانگو رقمی که رقمی 2 هم اکای گلگست شما مجبور میدونیم کو کلو ده و شیرونن اکای بریم ای میدان چون بعد پاس تول کوارد پاس گامز o da bir maydon şey parango akomedo rakam geçirina. Olbese kuçan katında şirina au. Gamle zake pagan. Meva ko ha şaş pan çor khole akadunu badi va bakın peyu mekan ka se rakam khole şege.
بعد بیام میگم سیلکا پارتون برام نماز خونم بیام. میریم اکا جانو. هیچ کنه سای. اکایی انا گرگالی جون هیچ کنه تا چای کشینا بدون رقم تا ندارونی. از بارا میکشم شفالانگو بعد دیوارا پیری سر رقم خوله برین سیلکا پارتی مردم فایل کنیم بود. بعد تو شام کاره توس بزنیم چرا نه؟ میریم دال شفالانگو میریم دال چی؟ تمام اکای گرگ سی بوشم سی. آن اکر رقم یک نشون دادم. یک نشون دادم رقم ده میریم. زنده باشین. کدوم ده 700 باشم. اون میگه میشه فلانگو. تو 800 بخشید. میریم یک نشون دادم رقم ده میریم. زنده و سربلند و خانواباد باشین. توی در این خانه مبارک شود. اکر گرگیرو مبارک شود. ده سه یک توی در این خانه مبارک شود. همه در مبارک شود توی. یک ده سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12. میریم. چه دونم که کارت کشیدم اونجایی. اکادمی کارت کشیدم شیر نه. میریم اکادمی ما رقمی ده 31 میلیون تا شکست. 3 20 میلیون تا شکست. 1 20 رقمی ده زاوش اکادمی ما داشت رقمی 3 اصلا کارت پیریش پلنگو 3 رقم خورشی برای پیریش بالاخره که مثلا دو می بالاخره 5 بالاخره تاکو 6 25 تا قبل کردم. میریم اکو آدمون نمازخون اصلش اگر 20 خبر کدای جون. اکاد یا نام بس مایل اکاد نه تمام این سوختو بگیر اکاد میشه نه. خلاصی حضور نه 102 شکا. همین اکاد. تمام اکاد جون. 800 یه دور بگیر 10700. بنا زکات 10700 اکاد میشه نه. اکاد دلیل 10700 یا اکاد دلیل کجا تمام. اکاد دلیل 10700 رقم 3 رقم 3 که گرگ 4200 اکاد بابا جون 200 اکاد جون باید پیری من بوده دوام تیم. اکاد پگان 100 دیگه داره اول میمونه اکاد جون من دارشه. همه در خدمت گرام شده پرنگو. اکاد دلیل بناست که ما دلیل اکاد الیف بانک هم وقت ما خدمت. کل طرف میشه. میره شده پرنگو. گرم نیست اکاد گرم نیست. گرم نیست اکاد دلیل جون دوات هم میسون طرف میشه.
Акаджуна максашо ширина. Всем добро пожаловать. Мерим. Акой ма медонем шерпаланга хана хамо холе шерпаланга бо азо мера хампурки нагзашем. Акай гир хат хатимуна 4000 3000 сад гадуна камер дарчи. 4000 дош мерим. Окей, акай бобо. Акам як. Дустан ядо ки сад гал карда бози мерим дарчи. мерим акай пагара ҳамҷа ки пагара миё шерпаланга ҳам ҳамҷа акаҷуна махшон ширина. Акао медонем рақам мегем шерпаланго рақамо холия. 5 7 5 6 ки буд 7 5 6 2 акай пагара хачори о акай гиргҷони ма ҳамҷа хушон акаҷони ма акай гирг. Акай гирги шерпаланг ҳамҷа мерем. Акай гирг ҳамҷа акай бовар акай гирҷон лаби оби равон мегему ҳарда кал ҳарвуй мегему шерина болу сол рӯшан мекему ина красоткаи ман қоқ шуда фақат поли ака сайр гашт хатем. Мерем. Однако люди мегем где о акай бобоҷон акай ҷо ҳастад акай як гала рақами холидон шена ё ака 7 5 6 2 холаи шена 7 5 6 2 акао 7 5 6 2 холаи шерпаланго. Акаҷуна 7 5 6 2 холаи шерена. Сепурс. Акай гир 2 6 2 6 7 5 3 холаи 7 5 3 7 5 3 ганин 7 5 3 холаи шерена. Акаҷуна 7 5 3 7 5 3 7 5 3 мерем акаҷунои ма 7 5 3 7 5 3 7 5 3 акао мадон рақами 7 5 3 холаи шерена. Акао гап байни хониши шанафам 7 5 3 холаи шерпаланго. Уже хит мекунад акачи нестиги уже хит мекунад акачи ҳамаи конфуз чиқади садуи хоб кардам то ака мо хушон шеда салом алейкум добро пожаловать хуб кади ака ҳамин хоб кардам шумо хӯрдам аз зан зад гуфтам аҳволпурсӣ сози хуби ба хаду хавотири надомади вообще рӯз уже хит мекунад акачи нестиги дигар созиш макан кимҷон медоя хамо 2 5 3 холаи саломатӣ соз боша гилам накам яй
O akadın perif bir şeyden perif mi almadım? Perif mi akacağım? O ya sirke de çok fazla gelmiyor. Ben bir gün gıla da o takı. Au, akadın mı akam half pound se kholi kai hakimu vey. Akho se kada hakimu half pound se khola şerina half pound se. Akadın mı akam half pound se khola şerina dün akam yeşil palango. Akho half pound se khola şerina ham aksakşon şey palango. Zinda و سربلند خانواده‌شون توی در این خونه مبارک شوند. بریم لبگری جا بگردی لبگری لو بگی. اکادون هفت پنج سه خوله شیرینار. میدونیم اکادون رقمه میگه شیپالنگو بودی از سالش کنی شیپالنگو بود میشه آمده مدوی. یک ایکی بوبو. اوز میدونی اکی بوبو سیرکا پارتون اکی میدونی اکی بوبو شیپالنگ. میدونیم اکادون هفت پنج سه خوله شیرینار هفت پنج سه. میدونیم اکادون شیپالنگو. هم اکساکشون شیرینار. اکو رقمو خوله شیپالنگو میدونیم اکادونو. او اکی پگرم جان. اکادونو میدونیم رقمو خوله شیرینار. او اکی پگرانجو شون شیرینار رقمو خوله شیپالنگو میدونیم رقم میگه شیرینار. گل دا او تا کدین که خون ساکن شیرینار. گل دا بولوی تریزا تریزا ریزا ریزا کس ایمونو سن خوشم جوش بریزا. اکادونو من رقمو خوله شیرینار. میدونیم اکادونو من رقمو خوله میدونیم رقم میگه شیپالنگو. هفت پنج سه هفت پنج سه اکی بابا اومد اکی بابا چهار اکی پگرانه اکی پگرانجو همینجا بیا اکادون چهار دسته رو دگیم شیرینار آوش دگیم نکیم اکی پگران رقم چهار آوین من درشی هم اکساکشون شیرینار زنده و سربلند خانواده‌شون توی در این خونه مبارک شما میگیرین لبگردی جا بگردی لبگردی لو خاله از امازن نونوی دختر بامازن دختر تعمه برن نونو تکی میپزن میدونین شیپالنگو کک لودی گوارد لودی ویک دی همین گاب روسا کندین ساعت خواب بش از گوشی گو رقمی هفت پنج سه خوله اگر نمبرین زنده باشم تاجیکستان بریم کو همین یک ماهی فقط خوب میرم دا اونشون التماس کسی اومد بگه نیومده و روسیه در روسیه مهمون پیمون سرچ کن اکه وجود شو اکه رقمو خوله شیرین صبر میکنیم اکه بابا 200 دوش پرایولا که کارتون دا بوزی دروانیم انا ساعت گلم خطا ben درش اکو هفت پنج سه خوله شیپالنگو میدون رقم میگن کجا ما شیپالنگو هفت پنج سه خوله شیرینه اکه اگر خود 4300 داشتی تباره 300 رون 4000 بونگی بود انا کوز میمتا 200 دوش کجا کارت دا بوزی میدون شیرینه یا نه اکه
اکای قهرمان شما شیرین سلام علیکم اکجان. tamam اکجان میگم من خوشو دارم نیستم باشد 300 گوش 200 شیرین من دارشی 200 چه برای چی پرسیدم شیرین اکای قهرمان جون شما شیرین سوزش ما اکجان سلامتی و توست اینجا من رقمی 753 خلاص پلنگو 753 اکجان نمره 3 پیاتری پستوی tamam اکجان گام نیست من خطی اگر استگی بودم خوب پانسدی آخر رقمی 2000 کی گرگالی وارای رقمی 2000 کی گرگالی 800 بلاکو tamam اکای قهرمان رقم 5 میره دالشی اکای قهرمان رقم 5 میره دالش tamam اکجان اکای وقت 200 شیران گام نیست کمی اکای قهرمان رقم 7 3 خولی میشه شیران میره دالشی 7 3 7 3 پلنگو خولی مونستای میریم او اکای جمشید 3 گام اکای جمشید 3 خیلی میریم دالشی اکای جمشید جون 3 خیلی میریم اکجانو 3 7 خولی میشه او نار تو میشه نمیریم اکای جمشید رقم 3 میریم اکجانو هم اکثر شده اکای جمشید رقم 3 میریم اکای قهرمان 500 400 گرد 7 مون خولی میشه شیرگاه میریم هم اکثر شده شده پلنگو میدونیم اکجانو اکای جمشید 7 خیلی شده رکتا میکنیم شیرنا میریم دالشی اکای جمشید 300 500 200 گشت اونا میریم اکای پاگرانجان چوکا شیرنا این سمارت اکجان پولو کدی چوره که شیرنا میریم اکو رقمی 7 بچه ها به بوزه سر میکنیم شیرنا تو بچه ها مادر شیرنا یا رقم خون میگه میرفتم میریم اکای جمشید آمدی بوزه سر میکنیم شیرنا هم اکثر شو اکو رقمی 7 خوله رقمگی بشه مرحمت اکو رقمگی بشه مرحمت رقمی 7 مون خوله اکای جمشید آمد اکای جمشید تمام شد اکجان رقمی 7 اکای جمشید آمد اکای جمشید رقمی 3 بیو اکجان میفکرم ما بوزه سرش میشه نه بریم وارد پیش هر اومدن رقمی 7 همین هست چی هست اکجان رقمی 7 خوله شه پلنگو میریم دالش اکجان ما بود رقمی پیش هر پیری رقمی 2 وارد زدگی شه پلنگو رقم 3 میریم هم اکثر شد شه پلنگو زنده و سربلند خانابود بشه میریم هم اکثر شد رقمی 7 خوله شه پلنگو اکای قهرمان همینجا اکای قهرمان میرم اکو بوزه سر میکنیم هم اکثر شد زنده و سربلند خانابود بشه توی در این خانم و بوله شنگی میری داشتی ای لبگردی دو میریم اکای گرگ سر دور نسا اکای بود دسا اکای انا پگران او اکای قهرمان چورتا اکای جمشید رقمی 3 200 گردم اکو رقمی 7 خوله شه پلنگو میری داشت رقمی 3 هم دا بردوری رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 11 1 10 2 20 چهار شاکر رقم 5 بریم اکو هم اکثر شده اکو رقمگی باشه مرحمت
رقم بگه شیپلنگو اکو رقمگی باشه مرحبا رقم بگه رقمی 7 مون خوله شیرین نه اکادون رقمی 7 مون خولی یای نه در شیرین رقمی 7 مون خوله منی اکو هم اکساب شونه گلا داو تا کنه اکا پگرن او شاشنه اکا قهرمان تیز دست براد موی هاشمونی اتچای براد موی میرم اکادون رو زنده و سربلند و خانوابو بشه هم اکساب شونه اون مگه میشه پلنگو دوست آن باشه گیر دست دوست در پریشانی و در درمانی اون مگه میشه پلنگو زنده و سربلند باشه اکادون من هم اکساب شونه ای یارو هم جا ولی و ترداری هم جا میری درست لبی دلدان ما زنده باشه که ما ناری دا که قهرمانجو ناری که میری درشی میریم هم اکثر شیم 5000 رقمی 14 رقمی پر میریم اکای گرجون 3 و 8 سال اکای باوجون سال دیگر اکای انا پگران 500 دیگر اکای قهرمان شیپالان 300 دیگر اکای جامشید سال دیگر اکو رقمی 7 خوله ادامه بین احمدو دو رقمی شیپالانگو رقمی 5 بسیار 20 7 11 1 22 2 10 3 بلین 10 4 12 bu raqami aka girmati ya raqami میشه زنگا که گرجاست 3700 من داشتی اکا گری خلاص هم گفت خاطر میکنم بریم اکو رقمی 7 خوله شیپالانگو قول من سر رقم دو رقم که میریم اکو رقمی 7 مون خوله ادامه رقمی باشه مرحبا رقمی شیرین گلی گندو ای خدا و دختر مردم گلی گندو ای خدا و دختر مردم بریم زنده و سربلند باشه شیپالانگو هم اکساب شونیم دوست آن باشه گیر دست دوست در پریشانی و در درمانی اکای قهرمان 500 پاوندی دیم خدا پیش شیدار اکو پیش هفته 400 دو نه هول 300 اکاجون دیم خدا پیش پراوینا باید پیش شیپالانگو اینا یا براکای پگران زن یا بولگر رقمی 1 زن شیپالانگو همین که شد پراوینا اکای گل 3500 گل اونا میریم اکای بابا 600 گل اونا میریم همون خیلی بچه کجون اکای پگران 400 گل اونا اکای قهرمان جون 200 گل اونا اکای جمشید آود نه نه سیم خدا تشیره نه رقمی 2 30 رقمی 3 بسیار رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 20 این 7 بدبخت رقمی 7 11 رقمی 1 10 bu رقمی 2 اکای جمشید پاپل شینا ببین اکو رقمی 2 رقمی 3 اکو رقمی مرحبا بدونیم شیپالانگو رقمی شینا رقمو خولی هم اکاجون رقمی 7 رقمی 7 مخوره شد 3 پاپو 3 پاپو شد رقمی اکاجون میره دارشی اکو من رقمی 7 خولی یا شیپالانگو ها اکاجون به پارته بوده دوم کشینا 18 میکنه اکاجون کاکا تو پارتوزا اختمام سیلکای پارتون دادم مرده مخیر رقم رقمی گیشه خاجم بولا میزنم میره اکاجون من رقمی 7 خولی یا شیرین یا انا دو تا رقمی سمیری اکای گل oş buldum. Ucu kaç lira takacağım? Akar pagano ay gol çıkışına. Üstüne takacağım. Akar gol şey falan. Akar gol. Akarın sağ zor sal diyelim ona. Akar babacığım pansal diyelim ona. Akar pagano sesal diyelim. Akar kahraman sal diyelim. Akar Camşed sal diyelim. Böyle dersi. Akar canım akar Camşed'e var şeyler. Ama adam akar pulu. Ludwig Dibo. بچه بیام بودیم خمگیری اینا خمگیری اکنون بزرگ شدیم بریم
3 20 4 20 5 21 6 11 7 22 1 20 2 30 اوش رقم دو میون 20 مشکل شاکمه هم اکثر شی فلانگو زنده و سربلند خانوادشیم توی در این خانه مبارک شود لبگدی جبگدی لبگدی دو خوله از دما اکو رقمی هفت خوله شی فلانگو اکجان رقمی هفت خوله شیرونه ندونم اکو رقمی گشیرونه اکو رقمی باشه مرحمت رقمی نمی هفت لعنتی خوله شی فلانگو هفت چی گناه داشت که شما یا بونه گفته شد میریم اکجان رقمی هفت خولی جای میریم درسی بولشی میشید چورا گولی که گاوین از طوری دوش کشیده شد اکای گرجون 4300 بخیر از سینه پرنده میون ویسیرش کسی اکای گرجون 400 بریم اکای حکیم و دیشانیان خشان شیره او میگم اکجون ما اکای پگران 200 اکای قهرمان او اکای جمشید شیپران 100 دیگر اونا اکجون رقمی 7 بدبخت خولی مونده گرمیم رقمی 3 22 بریم رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 خوله 10 وزی پراسول رقمی 7 خوله کجا من 20 آنها بلین رقمی 2 22 اکو بالا بدون 300 شرنا اکو بالا بدون 300 شیر پلانگو او اکو برادر مرحمت کو هاسا اکو برادر میره رقمی بالا که رقمی 2 رقمی 3 نویس بالا کار نیست او میگیرم کارو چه کنم اکای محفوظ شون اکای بابو رقم 1 اکای که خودش میتونه تشینا 6 میریم اکای گل 6 میریم سویبو رقمو 7 و 4 سویبوش 5 اکای قهرمان نگیره داخل میسه کجا میریم اکای قهرمان تمام برات تمام سی اکای قهرمان رقم 5 میریم اکو 7 و 4 4 4 4 اکای پگران دارم دو شینا اکای پگران دارم دو شینا اکو 7 اکو رقمی 7 میریم دارشی 4 خولی مونسه شیر پلانگو تمام اکو 7 میریم اکادون ما 4 خولی مونسه شیرونه 4 بله 4 خولی دواره 300 دلار اکو میسیم با دیوار رقم خوله شیر پلانگو میگیم رقم جنگ شیرونه می جنگیم او سه نشونه رقم 5 میشه 4 خوله رقم 5 میشه پاس شد گاب نیست رقم 4 دوباره پاس شیر پلانگو هم اکسب شد شیرونه زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد لبگدی جا بگدی لبگدی لو خولای از امازان نونو دکتر بمازان دکتر فهمه بار نونو تکیمی پزمه اکای الهام جو سلام علیکم خوشان اکادون ما اکای الهام خوشان شیدار هم اکادون ما دکه حکیم خوشی شیدار میریم سه نشان اش فهمه شی پلانگو اکای الهام جو چول دو شیدار سلامتو چکن اکا یک دو سه رقمی 1 اکای بابو شیرپلنگ 100 روبل دیگر به اونا میریم رقمی 6 اکای گرگ شیرپلنگ 4000 آود به اونا میریم رقمی 5 قهرمان شیرپلنگ 300 پاندشینه اکای حکیم آوش نشینه میریم درشید میریم اکادمی ما هم اکساق شون شیرپلنگو میریم درشید بولش میشیم یک کفون شیرپلنگو 1500 اوش اکوی ما این نرد هم شیرپلنگو سه خیش دواره خاک جمع شیرپلنگ 100 روبل دلار شیرپلنگ سه دخل دواره خاک جمع دیم خود دواره کشه نار اکای جمشید جون دیم خود دواره کشه نار میل دارشی
Yakın خودمون کی زد؟ هم yakın خودش زد. Akay gır زد و سی. دیم خودش زد وارا کرد. من دارشی. من کفون شوی پلنگو. رقم 5500 شوا. رقم 5 20. 6. رقم 6 12. 7. رقم 7 10. یک دو کلتا. یک دو کلتا. رقم 1 20. رقم 2 11. رقم 3 22. O şu rakam 3 من درس اصلا کمتر رقم 4. اکای جمشید 300 پافتی یکم خودت رقم 2 زد. دویم خودت براش شی پنجم. او شاکای تو جمع. اکای قهرمانجو خیر اومدی با بدنام میشه. شی نرم ملک جمع بریم. تمام اکای جمع قبلش. اکای رقمی مرحمه روز بیسه رقم اکای حکیمو. قبولی پراسو رقم تمام چندم. 100 داشتن 1500 1600 رقم دارشی. هم اکثر شو اکادمی و زیندان سربلند خانوابا بشین توی در این خونه مبارک شو. همون مگه میشه پلنگو. اکای حکیم و رقم 5 خوله میگی شکر جون. تمام اکای حکیم و رقم 5 راکت شکر جون. اکای گرشه پلنگ 3800. اکای بابو او اکای پگران 100. اکای الهامجون همجا اکای الهامجون بینیم. اکای حکیمو اکای حکیم و رقم 5 رکتا رقم 20 اکای جمشید 1500 گلونه دارشی. اکای الهامجون رقم 7 خوله شیر نرمگی شکر جون. اکو هم اکثر شده و خود کارتا کشمین چه گل بکشنه بگی. اکای الهامجون رقم 7 شیر نرمگی میریم. اکای مجاهدون خوشان اکای دا او شاد برنس شیر نرم یکم ادام بنویس شکر جون. خوشان اکای مجاهد تمام اکای جون مثل یکم ادام خطی. اکای انا حکیم مجاهد شیر پرام چند پارتی 400 پاف شیرن 300 دو بیلگان و کامل دارشی. گابرز اکای الهامجون پارتی میریم دارشی. همون مگه میریم اکای جون. رقم 3 زن رقم 4 شیر پرنگو. رقم 4 21 5 5 20. 6 اکای 11 6 که 11 اکای گل 7 20 1 11 2 21 3 22 سه و شایخان چوم مکا. اون مگه می اکادمی من هم اکثر شو شیرنم زینده و سربلند خانه و باشه. اون مگه میم سیم دو برو پجال واد برای کانال امیترین کاتیجی رده اشتراک کانال بام بودید 15 ویدیو او شما وای او شما کمی دارشه رقم 13 رقم شما بریم. اکو هم اکثر شما دیم 13 رقم شما بریم. این نام تو میشه پلاگو بوی با بریم اچور اکای الهام جا باید شیدن. اکای الهام اکای گل 3600. اکای با وجود رقم یک پافتور اکای پگران او اکای حکیمو 200. اکای جمشید 2000. اکای الهام جان دیم خود میرا شیدن 400 گم اکای جان نه یک خودم کارتا تقدیم بسیار. اکای بابو رقم یک پافتور اکای جان هم اکثر شون شد پرنگو زنده سربلند باشه شیدن. اکای با وجود پافتور شیدن اکای با پافتور باشه رقم که شیدن من دارشی. اکای پلا پارتا بوده دام تو اکادون التماس تسای پارتا با افرا پیش میکنیم شیری نه
بریم درش هم اکساق شدین من تلفن رو تو در تلفن من نه وای گویا خطا کردم اون شو بریم اکای با وجود اکتام کشیدن tamam اکای موف ناوش کشیدن بدم کن خودش بگه ناوش کشیدن سوخن کنید اینا تایور کنید اکای وجود پافتای کشیدن رو خیلی آشان میذارن کپونا بخون بزور عجوش کشیدن بریم چو 20 5 21 گام تقریبا 6 20 7 20 1 20 2 22 3 12 دو شاکم کارتن هم کشیدن میریم اکوی رقمگی بر همه رقم سه خولش شیپانگو چور وقت کنیم چور هم خولش چی این اکوی هم اکساق شو شیدن اکوی با وجود رقم کنیم اکوی وجود سه اکسل شیدن بریم هم اکساق شو شیپانگو زینده و سربالان و شیپانگو هم اکساق شو بریم دارشیم او مگه شیدن اکوی با وجود رقم کشیدن بریم گام دکلو رقم چور هم خولش شیدن بریم اکوی رقمگی بر همه بدون شیپانگو رقم گیریم گابردی همه کساق شو شیدن او مگه شیپانگو گلت ترزا کسی همون خوش میاد رزا من دارشی اکور از همین چور خوله شده 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 میریم پول پافته 1400 یا اتاق خطر پارتی یکی موجود های میریم اکور از همین چور خوله اکی با پافته شدن میریم هم اکساق شد شد پارانگا اون بگه میریم اکی میدیده اکی سی اکی موجودو 1400 پافته شدن میریم دارشی هم اکساق شد اکی ما زینده و سربالند خونابود بشین اکی دلیل چور اخیر گام زکجان میریم دارشی اکی دلیل جو 500 مگر اکی یک ما خولی مونده شدن اکی بابا اکی یک پاس کرد شدن میریم دارشی دو زن اکی سوی شدن هم اکساق شد اکی کارتان نام خیلی شدن میریم اکی رقمگی باشم مرحبا اکی یک ما خوله شدن اکی موجود که اکی یک کسیتی گام زکجان میریم دارشی اکی بابا جو اکی گرگلی شیپانان 4000 دیگه دونه میریم اکی بابا اکی موجودی رقمی سه و رقم 1200 گم جون اکی پگرانجون خوشان جون اکی دلیل اکی کدوم رفت اکی موجود شدن اکی دلیل رقمی 400 دیگه جون اکی حکیم و شیپالان 100 دیگه جون من رقمی 3 اکی جامشه بنا زوری میکنه جون اکی هونجون 300 دیگه دونه اکی جامشه 2000 تا میکنه جامشه 2000 بریم میریم اکادمی هم دا برد بود رقم دیزه رقم سه میریم گل ترزا کسی همون نوزه خوش میجوش برزا رقم سه 20 رقم چو 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 اوش و رقم 10 رقم 3 کارتن هم مال کردیم این اکادمی ما نه که همین نصیبش دا بدار میریم 2000 رقم پارتیم جونش خلوشان میریم او مگه شیپالانگو میریم کس میریم اوش و شیران گل دا بوله ترزا
تا سایمون نوسا خوش مجوش بوده اکای مجوش شما اکای حکم مجوش شما اکای الهاجو شما اکای گلگلی شما اکای انا دلیجو شما شما هم اکثر شما شفالانگو ایندا و سابا اکای مو گاره چی گاره اکای باکتورجو اسمو نگم ها سایکل جون شنه تا شفالانگو سجدا که خورش هم بشه شما یا می تکجومی من زنده و شکو میریم دارکی هفت تا بالا داره نه اکای سه خود رفته شنا به شاکای هونجو ده اومده چه اکای هونجو خیلی با هم فوزی کردیم ده اومده چه ده اومده شیر شیرنا میرم اکادمی ما هم اکثر شما نمی اکای گروه شپان چور سال اکای اونجوری شپان هزار او اکای دلای شپان 300 اکای اکیلو او اکای هونجو 200 دیگه شیرنا می داشتی تو دو هفته اکای هونجو تا هفته سال شافته شیرنا رقم 3 11 گلی گندم آخر دختر مردم آخر رقم 4 11 5 20 میره اکادمی ما رقم 6 21 7 رقم 7 12 رقم 1 رقم 1 10 2 رقم 2 شفالانگو 11 اما اکادمی ما چی گپ شد 21 6 برو ما بریم 6 21 20 11 12 او شما رقم 6 رقم 7 میره شفالانگو چقدر پرها چقدر چطوره میره بو میگن رقم 6 داره بنا با 6 زد با ها ولی 7 5 بعد 5 3 میره داوش اکر حکم وجون شهر دا پاختور کجایی ما میره داوشی او میگن شفالانگو او میگن اکر یوسف بختیار او میگن دائما من براد مو رقم نتو نو پدرجی شخص بود براد میریم جدار کجایی رقم شدن هم اکثر شده 6 میلیون شکن که رقم هم میشه شدن اکای گرگ شیپالان خطا کجایی اونا خوش کلابسن اکای گرگ 4800 اکای موجوی شیپالان 800 بگه شینا اکای دلیل شیپالان 200 اکای اکی موجو پافتوره کجایی ما رخطه میکنیم اکای موجو شیپالان 100 روبل دیگه دونا میریم اکای اکی موجو 500 پافتور 400 دیگه شونا میریم درست توگره اکای راکت امالگه کجایی اونا رقمی 7 10 رقم 1 10 چند سوشه وجود میریم او اکای باسباش کن شنا رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 پالانگو 21 اکادمی بو رقم 4 شایمه رقم 5 همه در بول بوری همه در پشتری شیرنا گلا داو تاکای او میگه شی پالانگو اکای باسباش سلام علیکم شو اکا گل در بولوی ترکتور میگه ترکتور تو نزد بالا اکا حکمیو در چور اومد پیدا هم اکثر کنه شده اکادمی ما دوبرو پجالوات بعد اکای باسباش در او چبرایشون بعد اکای بختیو خوشه میره دارشی اشاره اکادمی ما 14 اکای پاهمیم شده میره اکای گل 4600 اکای موجای شیپالان 600 اکای دلیل شیپالان 700 اکای حکیم شیپالان 300 اکای هونجون او میره دارشی میره اکای 5 20 دکا پارتوش چی رقم 6 20 رقم 7 21 رقم 1 میون شکن شد کیا یک 32 یک اورون کیا یک اکای موجوی رقم 2 21 رقم 3 تمام اکای باسباش 11 رقم 4 20 دیگه باید دیگه سه تا پارتوش رقم 11 رقم 2 میشه نه هم اکثر شده
Merin dalş. Gili gandım ayakta dışarı mardım haf hafta. Aka ilhamjon şeyler akadyon ve kuşan şey falan jon zinda sarbalandı sonavol şaka. Au bege merin şeyler. Akay Baxtiyor hamica akay Baxtiyor. Nabاشد akay basfat بسشم. zinda باش akay ilhamjon şeyler. Au bege şabu. Gamed akay ilhamjon guftiyoruz o jdu. Merin dalşi. Akor akami haf fole şirina. Akay basfat akami haf sana begi. Hafta morgi. Akay basfat dah bolami şeyler budur akacağım. Akami haf ayakta akacağım merin dalşi. Çam boyunu fata bir şeyler merin dalşi. Akay basfat haf sana begi şeyler merin. Akay gırg. Çoru çorsat şeyler. Akay mujoyi şey falan hazır o akacağım. Akay dalir şey falan. Şaşsad. Akay akimujon. Desad. Merin. Akay basfat haf sana begi şeyler. Akay bosmaçı toyist. Akay bosmaçı. Ben merak mı basfat bugün. Akay mi haf. Merin akacağım. Tamam akay basmaz yaktan akay şey falan diyor merin. Akay basmaz yaktan akay şeyler. Tamam aksak şöyle rakam yazdı rakam edilme şey falan go rakam edil 22. Merin rakam ise 20 çor rakam çor 20 5 rakam 5 20 şaş rakam şaş da haf rakam haf 20 yak rakam yak da Akko bu ya ke bakıyor bu şeyler bu fakir beni dalşi. Düza rakam istemiyor şeyler ham aksak şöyle değil. Akay gırga o şama yuvarladığını ham aksak şöyle. Mesut bana. Polimara. Ma akar rakam ha polu bir akay bakıyor faal kan ne şeyler. Onun hesabı kakay bu fakir parça ha bırakıyor bir şeyler. Ne şama akay bakar. Ham aksak şöyle şeyler zinda olsa balandı. Ona bu bir şey falan go. Tamam hamica bırakacağım. Çok muhim. Hayal kalena bir çay şeyler. Arkadaşlar ben de daha rakam set tutaş mekanı da. Zinda sarbalandı konu. Bu düşen tuğ dani konu mu uğraşan. Yani akay bozmaklık göçü şeyler. Akay gırgın şey falan çoğu haşsat. Akay mucoyid haşsat. Akay dalir şey falan pansat. Akay hakim ucun saat. Akay bozmaklık yakıta mekanı. Ben daş. Akay bozmaklık şey falan pansat geldi ona has kolu dil kız geldi. Ne diyeyim kod merameri. Rakam idi. Bisyak. Merim rakam ise. Belki de zarada esir var mesela. Ma ami du kaşı şeyler. Ya ayse kaşı toyis. Ha. Kaşdagi to'g'ri Amerika. Pulkalar posasiz men dalshi ho. Raqami 3 11 merim. Raqami 4 10 merim. Raqami 5 20 merim. Raqami 6 33 merim. Raqami 7 10 men dalshi. Raqami 1 21 6 o şavaka raqami 7 men shuna. Gilada o takade kafon sakay. Şehrte bozması şeyler hiç hareket yapacağım ve dalşı. Akay bozması hiç hareket şeyler şarjlar akay hafta taş mekanı. Zinda o şarkı o au mege merim. Dur son boş şekilde dasti dur zaparışını da davranıcı. Tamam akay akıllı ve olmaz o izor şekil tutar. Tamam akay akıllı tutar şeyler. Olma afandi ne şeyler. ما افندی بخورم تو پاونه خندک میرینی میره اکای گل شیپان 5 سال میره اکای موجوی شیپان 6 سال دیگه اونا اکای دلای شیپان
400 دیگه که اونجا او اگر بسمتی شیپان 400 دیگه سیم خود نشه نه میداست قبل نه ای سه انا کاش دادون ای دیگه بریک شده میشه بریم رقمی 7 11 شینا رقم 1 32 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 با میونش رقم 5 21 رقم 6 سه تولید او شواکه من در شاکه موجود ناتوری داشت شما نگه شای گرگا دو داره چه فرانگو نام واسه اون گام زنا من در شیرنا 32 که میونش کنه چی جوی گپاش فرانگو چی جوی گپاش شیرنا میری سپاس گابل اکل بختیار اصلا سلام میگه دکا اکل بختیار اصلا سلام میگه شیرنا شوفرو اکل شوفرو شما اکل بختیار اگه داخل میشه گابل او شواکه من داشتی زنده و سربلند خانواده داشتن توی در این خانه باشه من داشت رقمی اکل بختیار سلام بگی خیمه هم سه اکل دکتر شیرنا من داشتی اکل بختیار سه اکل دکتر کنی اکل گل شیپان 5-600 میری اکل موجود شیپان 500 رقم 1 میری سه اکل سه 7 برش دوجی نشه از 7 برجی نشه اکل موجود 500 اکل در جون شیپان 300 اکل توجون اکل بکن شینا اکل بوساتی شیپان 300 دیگه دونا میریم اکل بختیار رقم 3 رقم بکن شینا من داشتی سه اکل رقم بکن شینا من داشتی او اکل بختیار پارتا بکن شینا هم اکثر شده که دونه و زنده و سربلند و خانوباد و شیپانگو اکل بختیار پارتا شینا پارتا که جون همین روز خیلی کشیدن که بیزور شما که همین سر من چیز کار کردم اون چه رو برا این اکل گرفته شده اکل گر این سر ختمه تمام برا پارتا ایجاد میکنم من دارشی اکل یوسف مجموعه شینا جانان ایلا با پیش بگیم بریم اکل بختیار جان مجموعه اکل میکن شینا میریم دارشی برش منش او میگم اکادمی ما هم اکثر شون شیپانگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درموندگی این اکل گرگانی میدم همون بگیم وقت رو غیر رقمگاه بدوش بوزی رقم کنه او زاکت در جون پلا پارت شینا رو که شینا اکل بختیار اومد اکل یا سوما در ورد سر رو قرضو بودی 700 روبل دیگر اونا میری دارشی رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 اکل بختیاری مو 20 رقمی 4 30 رقمی 5 10 رقمی 6 20 میون 20 را 4 شکست بسی میرین دارش هم مدن بولگوری هم مدن پشتری میرین دارش هم اکثر شو شیرنا اکل حکم وجود شیپانانجون بگیدی های اکل یوسویو یا شاولون پولی شاولون میشن که از سرش نخوبا مردم از سر یاد کنن تموم اکل حکم وجود اکثر شو شیرنا در کنن 100 میلیون کلون میرین هم اکثر شده باز یک شاولون روز ندارم اکل بوساتی چی میگن رو افلا شدن در کل سر هر شب 30 باز سفید هست
پایان شب سیاه سفید است شیرپلنگو. این من نگفتم این اولیمای بزرگ میگم. اکای گرگ 5400. اکای مجاهد جان شیرپلنگ جان 400. میریم درشی. اکای دلی جان 300 اکای حکیم شیرپلنگ اکای بسمت شیرپلنگ 200. اکای بخجانی من 600. اکای بخه دوست شدم بچه خوبه ببره بچه خوبه. اکای حکیم جان شیرپلنگ جان 300 گدونم من درشی. اکای حکیم وان شینا اکای حکیم جان هم اکثر شما کدوم میسه رقم خورش همه جنگ شده نه هم کبی بوزه تماشا کنن. اکای اکثر که پول اگر اکای 5 اکای 5 20 اکای 6 10 10 سه چه اکای 7 22 اومد اکای 1 20 اومد اکای 2 21 اکای 3 20 اکای حکیم جان اکای 4 22 ده اومد شیرپلنگو شیر و اکای حکیم جان ورا اینا ورا ما شیرپلنگو 300 ورا شیر نه می مکجو ورا شیر اکای 7 اکای 4 اکای ورا دو اکای مجاهد اکای 1 میریم اکای حکیم اکای 5 میریم 1 5 2 6 سوی boş 2 6 2 3 6 سوی boş اکای گر 2 6 نپرسیده میریم 3 3 2 6 نپرسیده شیرپلنگو 1 5 2 6 اکای بختیارجان 3 اختبار اکای گرجان بونه کم کم که شیرپلنگو مقصد همجا بوشکم میریم اکای 3 اکای قهرمانجا 7 دواره کشیدن شما اکای جان اکای بختیار 3 بگیریم شیرنا اکای گر همجا بشه او بوشیدن خطابی میری درشی اکای بختیار 3 میری درشی اکای حکیم سوخن درکی تشکینا میری درشی اکای 7 نشانه اکای میریم او اکای عبدالملک سلام علیکم اکای ما توضیح خوش شیرپلنگ سلامتی و سوس نیج همانه پور برو اکای قهرمانجا بکنم شدید مو اکای یاد دایره میرید اکای عبدالملک شما خجانی من هم اکثر شما اکای بوزینگار رو جمعه تکی بوزی گرمبید میشده هم اکای بوزینگار رو دمجا میریم اکای عبدالملک جان اکای قهرمان جان اکای فخری جان در آج شربنه تو شیرن اکای فخری خودم شما شیرن میریم من اکای 1 اکای گرگاله افیل پیش گرفتید کفای شیرن اکای 1 اکای مجاهد اکای مجاهد جان شیرپلنگ 100 روبل اصل است اکای 5 اکای حکیم جان اکادمی من او اصل است پرایوینا 100 میلیون 500 ها دیم خود طرف بالا اکای گر شیرپلنگ 4800 اصل است اکای مثل که بختیار جان 300 روبل اصل است من دارشی اکای عبدالملک جان اکای قهرمان جان حافظ کارتم گیرا دارم اگه کامل اکای فخری جان در جبه چخ تمام اکای عبدالملک جان اکای قهرمان جان او چدابره تو من شیرپلنگو کس میدونه 1800 او شما است تقسیم دادن کسی تقسیم نمیشه میریم 1 20 2 10 3 10 4 21 5 23 6 20 7 20 اکای حکیم او شاشه نه او میگه شیرپلنگو میرین در شاید رقم 6 بو میگن رقم 5 نمیدونم این نظر که شیرنا این نظر که کام میرین دارشی او شاکه حکیم میرین در شاید رقم 6 آن ها کارتون هم علیک میخوام کام نیست 1 2 3 4 5 6 7 8 9 10 بریم هم اکثر شاید شیرپلنگو او نگه شیرنا هم اکثر شمال دوست او موشکگیر دست دوست
در پریشانی و در درماندگی او مگه شیطانگو زنده و سربلند و آباد باشین. میره دارچی 5000 رقم 6 تو تاش میکن شیرین میره دارچی بولشی میشی. خب هر کمی کارتوی تو را هر کویمی رقمی هر کوی همین رقم من میزنه یا نه فقط گوی میدن. بریم اکای پاگی سوجون دیر آدی شد. اکای گیر شیپلان 4200 گردون 4600 گردون. اکای موجی شیپلان آدون. اکای دلیجان شیپلان 700 گردون. اکای حکیم شیپلان جون 1700 گردون. اکای بسمت شیپلان 100 گردون. اکای بخجون 200 گردون. دیر آدی شد اکای بخجون میریم. رو اختلاش هم اکنیست. رقم 6 12 7 20 1 21 2 20 3 11 4 10 5 22 20 هم میگیریم 12 میگیریم 20 هم میگیریم اکادون رقمش یک رقم 5 با ورقه اون نشه و برا 7 میشه همین دهم سوجا میزنه که به وقت میریم شیپالانگو ورقش رقم یک رقمی 5 از این میره شیپالانگو اکا گیر دو شش جوش اتوماتیک میریم اکا سوجون دیر ادو شیراد ورق دو رقم 7 2 7 3 4 3 boş اکادونو ورق دو شیپالانگو اکو هم اکساق شما دین اول سه تا بگیریم اکادون 4 سوی جگه گرم نیست او اکا بچه من همینجا خوشم اکادون 300 سه سوی بگیر تا اکا در جون رقم خود 4 شیدن بگیر شکا اکا دلیل 4 اخته 7 کیا اکا بسمت 7 تنگی میتمیره شیدن اکا بوسبچی گرم نیست یک خوری نیست اکا عبدالمجید جون همه گیرسن میریم اکا عبدالمجید جون اکا جون همین خواب پرزیه سامه میگو اکا اوچت بگیرم حافظ بختی دست مرا گیرسن کو ای اکا فخردین جون تو دیگه یه اکا تو باید 20,000 بخت بخواستم روز ایشود بو بدی مینیمال 7,000 5,000 تو آواز نمیبرم کارتای من نمیزنم بریم اکای بختی و سه و چور اخیر اکای انا داره رقم 7 اخیر میدن اکای عبدالمجید رقم خوری بشه وقتی مده برن یا رقم تو مثلا بجن بشه اکای عبدالمجید ما میریم دارشی اکای داره اکای انا بختی و سه و چور 200 و 400 گرفته کشیدن میریم دارشی زنده و سربلند و شکرانه و زنده اکا عبدالمجید رقم ادام کشیدن اصلا دعوان نزدی تو میگیرم و سوتر میریم شکران میریم دارشی شیپالانگو رقم یک نشون داد میره شیپالانگو اکای بختی و 400 پارتین میره دارشی 3 و 4 سوی بوش او میگه میره شیپالانگو دیر وزه برای او شیپالانگو میره اکای گل شیپالانگ 4000 اودونا تمام اکا جون اکای شوخ تو دانش شینا بوش میتونه چون اکای گل 4000 رقمی اکای بختی و رقمی 3 و 4 اکتا رقمی هفت اکای انا دلیل اکا جون 400 گردونا اکای بختی و 400 پارتین رفت اکای بختیار 400 آمد اگر که باور چی میشه چی ببین اکای گیر 4000 اکای بختیار اوش نمیشه نه من دارشی اکای انا دلیل 400 یاد من دارشی اوی با افیا برشه 500 شام اکاجون opşi benim hem aksak şu an akadano burd bori 1800 o şaraf رقم 2 سویا 21 رقم 4 3 dama رقم 5 21 رقم 6 10 رقم 7 میلیون استراک خفنه 20
رقم 1 21 بو رقم 4 او شبکه بخر نکنسم رقم 3 دوی تو او شبکه من درس بولش منشی هم اکثر شون شده از زنده و شکداری من اون نگه من 1800 بخیر بخیر بریم تمام او شده اکای مجول یک پخته باشد اکثر که شیدن اکای دولی اینچه دامون چورک اکای جوز نمیشه شیدن برای نیاز اکای دارم پیشمون شدی رقم 1 اکای بوسمچه من درس او شده میشه پناهگو چورده اکای پنج اکای جانه من زنده و سربلند و خانوباد بشید اون میگه شیطانگاه اکای پنج همه در بود بوری همه در پیشتری شیرونه گل در بوری ترکتر رفتیم اکای گرجون شیطانه میون اشکت انگوز 3800 دیگر اکای مجاجون شیطانه اکای دلیجون شیطانه اکای 4300 دیگر اکای حکیم 1600 دیگر اکای بوسمچی او میشه اکای بخر 1700 دیگر اونو میری دارشی همین کن اخیران کن شکر آرچه خسندی شش بویدون 1800 خسندم بی های تا بچه یه ازاد بوزم یاد 1000 بوم 100 ساده خسته میشی میشه پلنگو رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 22 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 اکو بو رقم 1 اکا 1500 داریم مقاطع جات او شاملو اکای رقم 1 همین دارش هم اکثر شون شیپارنگو اکای شو همینجا اکای از ماجو بخش اکای شو همینجا اکای جون اکای شو همینجا اکای شو اکای بوسماچی 7 پاس شیرنا 7 بود چرا همین 7 کنیم تا یا بود نزدیکیم مردک در رقم تو قلاو دیسو تا اکای شو میگم اینجا تا گام من دارش اول اکادمی باروها ارتش شیطانگو رو افتاده شدن در کار ادامه نزدگی گفت اکا میگه رو افتاده میشه پافتو اکای بوسماچی پافتو باشه اکتا میکنیم نموشه مالتی گیری تا پافتو کشه ای بیست چاف مارا گیر تو داداش گیر تمام اکای بوسماچی جو رکتا کشه نار میریم اکای گیر شیطان 3600 دیگر اکای مجاهید شیطان 1000 پارتی 1400 کارتا زد این خدا بریم اکای دلیل شیطان 200 دیگر اکای حکیم شیطان 1500 دیگر اکای بوسماچی جو رکتا میکنیم اکای بخا 1600 دیگر اکا او چه رکتا شیطان پلیس باشم خالی نیست اکادمی من رقم 2 اکای از ماجون خلاص شده پافتو شده جو بریم رقم 2 اکای بوسماچی رکتا کشه 10 رقم 3 10 رقم 4 11 بریم رقم 5 20 رقم 6 12 رقم 7 11 رقم 1 21 12 یک و شاکه همه در شکری انا مجاهید اون میگه شیطانگو هم اکثر شده گوش کن کارته اکای مردم شو شینا اکایون داوش چندرایس شینا هم اکثر شو شینا زنده و سربلند باشه نه اکای بوسماچی که جوش اکای بوسماچی اکای مردم داوش چندرایس بعد اکای قهرمان افتی شینا یه اکای دا اکای شو اکای دوماری جو اکای اوز ریزه اکای شو داوی جا شینا باش بکنی رفته یک میگم 5 سال میگم کس سه تقسیم سوخن اکای حکیم جو اکای این اکای از این دو تری بود شو که شینا می داش رقم 2 خالی بشه شیطانگو اکای بوسماچی که جوش شینا بریم هم کساق شما دیم اکای گل شیطان 3400 اکای مجاهد 1900 اکای دلیجون 100 اکای دلیل 100 اکای حکیم و شیطان 1400 اکای بوسماچی شیطان 300 500 پافتی اکای بخر شیطان 1000 اکای بخر اکای بختیو 1500 من دارشی رقم 2 20 رقم 3 اکای بخر 20 رقم 4 20 رقم 5
11 رقمی 6 10 رقمی 7 23 نکنه سری رقم رقم 1 21 7 او شبکه بوفاتی اخیرش کارتا زد آخرش کارتا زد ببین دارش هم اکثر شد شدن اکادون ما زنده و سربلند باشه اکو یک راشی بزنید اکودا کارتمتی اکای مرزاب جان شیرن گفته سن که در اکادون اینا سبتا او چیزا نرسید شیرن بعد اکای قهرمان خیلی هود خور بشه اگر اکای شو باشه اکای شو نباشه اکای عبدالمالک اکای قهرمان باشه اکای قهرمان نباشه خیلی اکای مرزاب جان ببین دارش شیرن هم اکثر شد شدن زنده و سربلند و خانواده کسی نرسید میدونم اولا که بختیار جان پروس از عائله دور ده افغانستان نشون میده نشان ای بلاد عاشق افغانی بشی من بدیشم اگر اکای شو باشه که افغانی شو نه باشه خیلی شینا که من دارچی محمد جی اما اکای خطا کجا اثر میشه نه دارش کلمه چون اکول اخشان شینا اکادون هم اکومش آرختم شد پلنگو بریم اکای چون اکول داوش ابراز میشه نه اوچا تا برمی خونون اکم اودا اکای شو باش اکای شو نباش اکای عبدالمالک اکای شو دامج اکای قهرمان اکای ورزوب همین جبه نجوم بریم خمن شوخی کردم مخاک هم بریم درسی اکای گل شد پلنگ 3200 دیگه دونم بریم درسی اکای موجود 1800 دیگه دونم اکای دلیجو آقا دونم اکای حکیم و شیپلان 1300 دیگه دونم اکای بسمت شیپلان 800 روبل دیگه دونم اکای بخجو 1400 دیگه نشینم بریم درسی منم بریم هم اکساق شما رقم من نجیبو رقم 1 11 نجم اکای 11 نجم رقم 2 21 زنده و شخجون من رقم 3 اکای وقتا خطی شخمه میشه من 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 30 رقم 7 10 رقم 6 قبل اکای عبدالمالک خیلی فرات در کدون ما صدقه خیلی لوبوی کرموز نکاکا بله دارش شدن ها اکثر شما دید شاش برمیونشکنی زد بله دارش رقم 7 ها مدر بود بوری بله اکای شو همیجا اکای شو همیجا اکای در لیجون خشان شیدن اوش رقم 6 اکادون یک لایکی و زیر بکشه پلنگو خما بله اکای زیور رقم نکشیم اکادون ادامه بیناز اوش شدن شید پلنگو اکای شو همیجا شو پرو بریم 16 میشه پلنگو بریم اکادون ما اکای گل شیپلان 3600 اکای شو رقم 4 اکادون اکتر کشیدن اکای مجوید 1700 بریم اکای دلیجو شیپلان اکادون بریم اکای شو هم نسیم اکای شو رقم شو رکتا یا هم نیست ایک دو بود بیتگه پاگه جبو گولیست اکای حکیم رقم 5 شیپلان 1200 دیگه دونم انا اکای باسمان شیپلان 700 دیگه دونم اکای بخجون 1300 اکای شوجون بوزی تا بودن بگیریم پارتون مینوسونه که شیدن میشن اجازت کن شیدن فقط التماس تسلا شیدن هم اکثر شد شیدن زنده و سربلند و خانه آباد باشین توی در این محفل مبارک شما میگه میریم درش بریم اکادون میجیم میشه پلنگو حرکت چه میکنیم موضوع دوام بتیم اکای یوسف بختیار زنده باشه اکای شوخی من خطی شیدن و بدیل نگیره اکا تو مورا همین خگه میگیم و بدیل نمیگیره تو بریم همه کسا شما نشیرونار همه کسا خیلی جون داری اکای ورزاب خب کازی نام تا جنوب میمون باید پاس بدرو بگو جنوب خوش آمدی اکای شوخ جوش اکای شوخ جان بریم اکای شوخ پلوش اومد اکای شوخ 200 گرم رقمی 7 10 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2
22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 12 اکا رقم 2 رقم 3 برکرد اکای مردم خب که نون تا جنون ما تمام مگر مردم تو ترا بگو بگو پرانک میکنید نه کارتون زدیم میره مکانو بارا میدونه شیپالانگو میری اکای سفر شما دکتر بالا شده رقم 2 رقم 3 دو نشون از سه ها مقصد شما دید اکای بوسپاشه رقم 7 میره دارشی اگر بعد ساعت 7 یا 8 کجا با 7 نیمه برای چالی برای سالی شیپالانگو سویگو رقم مرحمت اکای مجاهد را اکای حکم 5 میری اکای گر 6 4 سویگو شد اما جنگیم تو رفت میجنگیم تو سهارا تا اکای عبدالمجید تو سهارا میجنگیم شوه میگیری چورا شوه چورا کی نمیشه گه چورا کلاخ نزه اکای شوه چورا میگیری اکای عبدالملک چور میری درشی اکای مجاهد رقم 1 اکای عبدالملک رقم شتا شیپالانگو میریم انا اکای مجاهد رقم 1 اکای باسماج رقم 1 انا اکای باسماج رقم 1 اکای مجاهد رقم 1 اکای گر رقم 6 اکای مجاهد رقم 5 اکای عبدالملک رقم 1 پاوچ شیپالانگو اکای بختیوردون چور اکای عبدالملک نمیتونه اکای اوچیاد نزدیکی بارا شیپالانگو میریم اکای چور اکول اکادر ما صبر میکنه در اکادر سرکار رقم خوری میشم میجنگیم شیری نه اولی خوری یک خوری شاید به اودام میکنیم میشه اکادر میشه هول بارا و اکش اکادر میره دارشی اوکی جاب اکای چور اکول اکادر اوچیاد نزدیکی شیری نه بعد دو اودام نمبر زنده و شیری کتی اکادر ما میره دارشی زنده و اکادر زنده و میره شیری نه هم اکساف شما تو یک لایک بزنید Glad att återverka kan folk som har starka dit. Au, مگه شیپالانگو. اما که کدوم ما در رقم 3 میریم او شاکده میدونه 1800 رو بود. اکای بازوجون صبر میکنیم شیرینار صبر میکنیم کدوم او شاید قیوم میزن. رقم یا اکای باسماج شیپالان 400 دیگه دونا. رقم یا اکای مجاهد 1400 دیگه دونا. رقم 6 اکای گرد شیپالان 3300 دیگه دونا. رقم 5 اکای حکیم و شیپالان در اکای سرکست اونا انا نه 100 روبل دیگر بین دارشی اکای عبدالمجید رقم 4 اکای عبدالملک رقم 4 1100 دیگر مکجم اکای عبدالملک رقم 4 1100 روبل دیگر مکجم بله عمو میگیم زنده و شکر برزخ میره شیپالانگو هم اکای عبدالمجید 4 اکای شینا 1100 هم در برد بوله هم در پیشنهاد کدوم 1800 باشه رقم 3 اکای بختیو میشه رقم 3 22 رقم 4 22 رقم 5 11 رقم 6 30 رقم 7 میونه 28 20 رقم 1 11 رقم 2 20 شش او شما سیز اول درشی میونه 22 اشکال کنه میون شکایش تو گفته براش که نشه میره هم اکسپ شو نکنه او شما یا که او میگه شیپالانگو هم اکسپ شده شیپالانگو زنده و سربلند خوناباد و شی میره درشی نه جنگی مکدونو می جنگی شیپالانگو دوست آن باشد که گیرد دستی دوست برابرم در پریشانی و در درمانگی برابرم میری گفت جانون نیلا میگه تو خگنوی واضح که اگه نسید پروستا توزا کردی تمام جانون نیلا خودتا موی چیشتگی بود امروز موی چیشتگی بود در 8 اپرات مویتا او با شعبال اخجانو میری اکای گر 3300 5100 شن 3300 جمعی 1800 5100 4900 دیگر دونا اکای مجاجون 1300 روبل دیگر دونا اکای انا شو 100 روبل دیگر دونا اکای حکیم رقم 5 شیپالان 800 یک دونا در 500 تا اکای باسمان شیپالان 300 دیگر او میگیم اکای بخجان 1200 دیگر او میگیم شینا بودی دامو دو شیپالانگو می جنگیم رقمی 7 21 رقمی 1 20 اکای عبدالمجید 4 تا خداورم در کجا
رقم 2 خالی شاز باز بریم 20. رقم 3 باز این کنز نظر اگر مرا پریویت کن پیلوت کن سه پاس موندایشم گابنش 20 اینا نظر 4 31 5 20 شاش یکم اوشد اکه عبدالمالی گونه اکه عبدالمالی شیپالنگو رقم 6 12 4 اوش اکه بریم داشتی اکه وقتی و پاسی که شیرنا بریم اکه بازوبیو اکه اوش اکه شیرنا در اکه سرکن این بخت دو خطان در اینجا نایستگیم با نگه نگه اون شیگن اکه شو بدرو اکه عبدالمالی اکه قلمه که بازو بمیر اکه اکوله بریم داشتی پس اکه عبدالمالی رقم 3 میگیر اکه جون اکه عبدالمالی رقم 3 میگیر شیرنا هم اکسق شونی تمام اکه بختی و بنایست پودسون تالا بکشینا نه من شما خطوط اگر کردم من بارد آدمای محکم میکنم پنج انا 14 پنج اکه عبدالمالی رقم 3 میگی شیرنا بریم یا تو تنهایت بکنیم بریم دارش اکه بخته که 1200 دلار میکنم بریم اکه گرگ دو شاش افت اکه قبلید اکه عبدالمالی اکسر پش میکن شیرنا اکه ورزوجون شیرنا صبر میکن در اکه جون صبر اکه گرگ میمتا 4700 گرد بریم دارشی اکه مجاهید رقم 1 اکه جون من میمتا 1200 روبل گرد بریم دارشی اکه حکیمو که رقم 5 اکه جون ما که باشه 700 دیگر ما در رقم صفحه بریم دارشی اکه شوه رقم 4 106 دیگر ما بریم دارشی اکه عبدالمالیک رقم 3 اکه جون 1100 اول میمونا بریم دارشی حکمون اکه بسمه جون اینو بو خوره شیرش نشه اکه بسمه رقم 7 اکه بسمه رقم 7 شیپرست انا 300 دیگر ما بریم دارشی همه در بود برش شیپالنگو اکه بخم بنایز و پلیس روی گرام پیلم یک زن روی کنون همه در بود بری همه در پیشنهی بریم همه ها رقم 5 21 هم اکثر شد شیپالنگو رقم 6 21 رقم 7 11 رقم 1 12 گاوز رقم 2 20 3 20 پا اوشان گاوز رقم 4 20 اکو رقم 5 رقم 6 رقم مرحمت میدونید 300 روبلی وارا میدونید 300 روبلی شیرنا هم اکثر شما نکردون میدونید وارا 300 روبلا اکه مجوید سه گاونیز اکه مجوید یک اختا شیرنا یک میریم وارش اکه مجوید رقم 5 رقم 6 اکه مجوید رقم 1 اکه گل رقم 2 پارس اکه ویسوجو پارتون اکه باسماز رقم 7 میریم اکه عبدالمالی رقم 3 میریم رقم 4 سوی گوش عبدالمالی 4 çıkıyor اکه 4 همه دور شیرنا اکه شوه 4 همه دور شیپالان میریم هم اکثر شون رقم 4 خولی مونستا 5 اشت میریم اکه شوه رقم 4 نیم برا پا اکه رقم 4 خولی مونستا دوارا یکم کدوم برایسا میتونشه شیرنا میریم اکه بارزوب 4 همه دور شیرنا دوارا 300 روبلا تمام اکه بارزوب 4 اکه بارزوب نسای اکه بارزوب شیپالانگو اکه احمدجان خشال اکه قهرمانجان خشال شیرنا میریم اکه احمد من هستم وقتی دایی اکه بارزوب برو اکه احمدجان خیلی باور نکنید نمره آمده زنگ بزنید ویدیو میشکل میتونه کنید اکه احمد چقدر شغل داشته فلان سلامتی چیکار کن برو چیکار اگر ما دروغ بود تیپ تو خوب رو با شما دیدم مثلا 5000 شش برید او شاشه پاگو 1800 بود اکه بارزوب اکه کشینا گل تلویزیون دارسی اکه میاد اکه مجوید 900 دیگر نشه اکه اکه احمد شون رقم 2 اکه گل 4400 دیگر نشه رقم 7 اکه انا عبدالمال اکه رقم 7 اکه باسماج 100 دیگر میپارتیم رقم 3 اکه عبدالمالیک 700 دیگر دونا اکه جون ما اکه بارزو رقم 4 اکه چه میکنیم هم اکه سخشون شده
زنده و شیر پلنگو زنده و سربلند باشین. همه کسا خوش آمدین. اکاجورا میساز رقمو خالی میشم می جنگیم شیرین رقمو خالی میشم. اکای ورزولم تی گدی اکای باساش خاص دیگه باشه شیرین. میریم اکاجورا اجداد میکنیم 350 جوش نفکو تایور میکفای پک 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 تمام. او اکای جلوجو هیچ اکاجون بوزی رفته براش اگه پلی اکای جدیم پارت میکفونیم. اکای جلود اف انا بنویسم دا اوچیا شیرین. چورنی اکول همینجا که نشد زاروندم تی. اکای احمد چورا میگی شیرین. اکای احمد اکای چورا میگی اکا. راکت اکای احمد جون میکروفون شکل راکت شیرین میری. اکای احمد جون پارتون برای راکت میکروفون برای راکت شیرین میری. چورا دو دورم شیر پرانگو دوباره چورا دو دورم. اکای احمد همینجا از میکروفون شیرین میری. اکای ورزو بود چون اش شیرین. با اینترنت سلابیا. رقم 6 10 7 21 رقم 1 با چو اکا 20 فرق اکای ورزو جون 2 21 3 22 4 10 5 20 اکا عبدالمالی جون اوش رقم 3 بین داشتی او میگن شی پلنگو هم اکساش شینا گل نبوله تریزا کس همون نصف کنه خوش میجوز بود اکا خواهی که تکش میکنه میرن داشتی بولش میشی میرن اکا نوبتی نوم بودی او اکا قهرم اکا عبدالمالی جون اوش شینا زنده اوش کنه میرن داشتی دوست آن موسیقی را دست دوست در پریشانی و در درماندگی او میگن رقم 3 نمیدونم مثل که شی پلنگو چون یا اکول همینجا کس کنگی فقط چون برای پاتریوم بدگیم بچه تا خصومی برای اکای احمد جون اون رقم 4 او چاکت اکای احمد جون شیده خیلی پارت توسی باسر زیادش میدید نفهم اکای ورزو جون خیلی شدش ممکن شیده اکای گر 4200 خود اکای ورزو جون شیده میریم گرد از اکای احمد جون میریم رقم 1 اکای مجاید 800 دیگر نمونه اکای حکیم جون شید پرن 600 دیگر اکای رقم 1 500 دیگر میریم اکای عبدالمالی شیپران 700 2500 میشه 2400 اگر من کارت بزرگ دارم اکای باسمجان 600 روبل دیگر توی 700 او 600 دیگر دارم گام اکای باسمجان گام نیست رقمی 4 20 5 انا 5 رقم 5 اکای باسمجان توغرا شده رقم 5 21 مثلا اکمولات مثلا بوانه رقم 6 22 رقم 7 رقم 7 21 1 رقم 1 10 2 رقم 2 11 3 رقم 3 21 شانس و شاکر رقم 7 میر اکر اخراجون پول دو ماشینه از اون آمد کرد میریم اون میگن شید پلنگو زنده و سربلند و خانواباد بشن توی در این خانه مبارک شود لبگنیجا بگنی لبگنی لو خولای از رمضان و نو دکتن بمازد دکت همه برن و نو تکی میپزد میره دارش شید پلنگو زنده و شکوی مفسیم دو تجلوات میریم رقم 6 رقم 7 میشه نه میریم به جنگ شید پلنگو رقم 7 اکای دو شیپلان 4000 دیگر نشینه اکای مجوی شیپلان 700 روبل دیگر میریم دارشی اکای باساز پول وگه اکای حکیم جون شیپلان 500 دیگر اون اکای ما رقمی اکای گل شیپلان بخشیش 4600 تا دون اکای میریم دارشی اکای حکیم 500 اکایش انا رقمی 400 دیگر اون میریم دارشی اکای گل جون 4600 بخش اکای میریم اکای عبدالمجید 2300 دیگر اون اکای باساز شیپلان 500 دیگر اون میریم دارشی دیم خود بده برای اکای میریم دارشی رقمی 7 اکای باسماچی مو رقمی 7 باسماچی 10 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 رقمی 3 22
رقم 4 21 رقم 5 12 6 20 او میگه شیپلنگو بود رقم 3 و شکر رقم 4 میریم همه در برد بوری همه در پشتای شیرون زنده و سربلند و شکر توتاون دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید برین درش برش شیرون زنده و شکر جانی ما اکای و جوجو شیپلنگ همه جای شیرون او میگم برکان سرخه نه کنون شیپلنگو میریم فقط می جنگیم شیپلنگو می جنگیم ان اکای همون دخلت مدر رقم بوده که اکا ما دفعه مدر رقم بوده که تا خوریش همه تشکیل نکه جون من ترسم کنم او چه خطی کدو میگه که مدر رقم میگیرن اول رو مدن دا یا همه توش خوریش هم باید دیگه شوستمش من همی بچه هستم که دیگه چیز بود میکنم اکای بردارجون گذار شیدن من اکای گرگ شیپلنگ 4400 دیگر اکای مجوی شیپلنگ انا 600 رو دیگر دونه دارشی اکای اکمجو شیپلنگ 400 دیگر رقم 1 اکای رقم 2 رقم 4 اکای شوین 300 دیگر اکای عبدالمجون 2800 دیگر اکای بسمت شیپلنگ 400 رو دیگر بریم در شیرون هم اکثر شده رقم 4 20 رقم 5 12 رقم 6 11 من رقم ترا نمیکنم رقم 7 اکای عبدالمجون نفر شده رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 21 میگیریم برام دو شیپلنگو رقم 7 رقم 2 برای 300 مرحمت اکوجونو اکمجون او میگیم شری نه در کدوم صدقه برام دو رقم 7 رقم 2 او میگیم اکل مجوهی رقم 1 همه اکل جلو دارن بودی زور بس کنم واو من سویبو رقم اکل گرگ رقم 6 نو پرسیده اکل دوباره رقم 3 اکل گرگ درو اکل حکیم رقم 6 درو کردم اکل حکیم 5 درو اخمه مثلا چورا اگر نداره اخمه جون گام نیست شیدن نداره سویبش گام نیست اکل حکیم رقم 5 درو شیدن یا اکل حکیم وارد درو سخته اگر اکل جلو نداره گام نیست اکل حکیم جون اکل شو و داوره داری تمام چورا بته چورا بته تمام اکای احمد رقم چورا اخر سکر گای پاتو شیرین جون اکای حکیم جون همینجا اکای حکیم شیرین همینجا که بریم دارشی اکای حکیم جون جوشی شیرین اکای زنده سربلند سنوبول شیپلنگو دوست آن بولشویکی را دست دوست در پریشانی و در سریبری در پوست اکای حکیم جوشی را که جون رقمی چند شون داد هفت یک هفت که هفت شون رقم یک میمون نگیره گام نیست اکای حکیمو بخدو اکای گام برادروی سخت و فیفیش که من میپرسم نگیره اکای جلو میتونم اکای سفاویدو در رقم خونه صبر میکنیم شاشیده رقم یک اکای مجوید اکای حکیمو اکای عبدالمجید سیاد دومالگیم اکای مجوید رقم یک شیپلنگ 300 دیگر دومال میریم رقم 6 اکای گرگ نسای چورا در اکای احمد لگی شیرین میریم نیست اکای حکیمو اکای جلو درکت هم کشیدن اکای گرگ شیپلنگ 4100 روبل دیگر میریم دارشی رقمی یک اکای مجوید 300 اکای احمد جون رقم 3 رکتا رقم 3 اکای عبدالمجید جون 2500 میریم اکای احمد رکتا میکنیم اکای جلو 300 روبل اکای جون
Akay Jalot 300 پارتوی میرین. Akay احمد آخر چهار نگاه فکر عبدالملک جون داورا. داوودی پرسون داورا تو فکر. Akay Jalot جون به کفایش با پارتو شیران بشه Akay جون. Akay احمد همینجا Akay Jalot همینجا به کفایش پارتو میریم. تمام Akay احمد رو شو نیست میریم. Akay Jalot تو پارتو وقتی جاش شیران به بزرگ تماشا کنیم میریم. هم اکثر شما که او گل دا او تا کردین کفون سار کردین. گل دا بولو تراکتور تر. میریم. Akay قهرمان همینجا که قهرمان خود Akay عبدالملک در رقم میتونه Akay قهرمان Akay وارزوب Akay فایز اما Akay وارزوب Akay چون اکول Akay مفهوم Akay نیست میریم. تمام Akay جون میشه شی پلنگو خونه میشم بزرگ میکنه شیرین پل Akay قهرمان Akay میریم. رقم یک شی پلنگو او Akay مفهوم شون شیرین رقم یک Akay جواد Akay جون 21 Akay جواد Akay جون رقم 2 قبل Akay سفر جون 11 با او شوز هم تو او میریم رقم 3 11 رقم 4 Akay اما احمد 20 دادش 5 Akay جلاد 31 دو رقم 6 10 دو 7 20 5 شوارتم من داشت رقم 6 Akay حکیم که جدا بودی میریم Akay جلاد او شاشه نه Akay بازرو او چالشه فلانجون وقت خفا مثلا هم تو با او چاورتا چیکار که اول پیش از رمضان کسی جواد شما داشت میریم هو Akay قهرمان Akay بازرو که کجا با Akay سفربگ Akay انا جلاد میرسیم Akay احمد با Akay وارزوب Akay سفربگ Akay جلاد میریم پیش فلانجون داشت Akay عبدالملک چرا موزیک شیرین نفهمه که ما 5006 بریم Akay عبدالملک چرا موزیک شیرین Akay گرگ 3900 رقم یک Akay انا مجاهد 200 رو دیگر دونا Akay حکیم 300 رو دیگر دونا رقم 4 Akay شو 200 رو دیگر دونا من داشتی Akay عبدالملک رقم 3 شیپلان 2400 دیگر دونا Akay بخشان شیپلان 300 رو دیگر دونا من هم نه هم واتوریم بوزینگرای میده که ها خود Akay عبدالملک جون چون انانامش چای Akay عبدالملک بوزی کسی شیرین خوریش Akay میریم Akay جلاد Akay احمد جون اکتر کنیم Akay جلاد شیپلان 1800 راست و دوری میریم درس بولش می شیپلان رقمی 14 رقم 15 رقم 6 رقم 6 21 هاف کام Akay جون 20 1 21 2 23 3 20 4 11 5 10 Akay جون بو رقم 2 شیپلانگو می داشت رقم 3 Akay جون من نمیدونم کدومشو بوین کدومشو کام همه تو بوزیگای من همه تو نخ بوز میکنین Akay واردوجو تو 1000 پارت همه کم 1000 پارت شینا روز Akay من یک فید اروپی همین اکوشو پاسن نکنن بوز من که من اوچات هم چیزی با Akay جون نه Akay همین از رقمی دیگه زیاد نامش 2000 رقم 3 تا Akay احمد جون تو گاش نه من رقم 3 همه دار بود گوش شیرین هو زمین چون نیکو کاتور لوبو رقم خوریش Akay عبدالملک میتین Akay قهرمان Akay وارزوب Akay انا احمد جون Akay سفربگ Akay جلاد من باریخی Akay گرگ شیپلان 3900 4300 رو دیگر دونا Akay مجاهد شیپلان 100 دیگر دونا Akay حکیم جون شیپلان 200 دیگر دونا رقم 4 Akay 100 دیگر دونا Akay عبدالملک 2300 دیگر دونا Akay باسماج Akay هو همه رقم به تست کن همین
بیا برای اکه عبدالمالی یک کن دیگه شنوا بریم. رقم 3 21 رقم 4 20 رقم 5 اونجا داخل در تکرار جون 10 رقم 6 10 رقم 7 3 توز رقم 1 20 رقم 2 22 ها خوش و رقم بگم بسیط او میگن شیپرنگو سیاه تگیرون کنون میریم روشن بعد نشده سو دیان میریم اکدونو هم اکتاب شده شده در زنده و سربلند خانواده بشه تو در این خانه مبارک شاکر بسمه جه بچه نکی تلی ای بای میریم در چکو صبر کنه میریم اکدون ساعت کولی بشن تو به زور میشن ای بوزی ها سو در اکدونو خیلی روشن شده شده سو چه اکدونو میریم گلام نمی شما در سو شده در زنده و شکو میریم دارشی اکه عبدالمالی بیو همین بازی که شیپرنگو میتونم از بینه میگن که رقم 4 دادین من دادین برای این بازی که اکه پاس نمیگن در دیگه کسی شروع نه این خاله علیشک پریشان میکنه که آدمو در بین 18 دونه شروع نه اکه گرو شیپرنگ 4100 روبل دیگه دونه اکه میریم دارشی اکه این مجوی شیپرنگ او دونه میریم اکه حکیم رقم 5 شیپرنگ 100 روبل دیگه دونه جون اکه شو او دونه اکه عبدالمالی 10200 دیگه دونه میریم اکه بسمه 100 روبل دیگه دونه 200 میریم دارشی اون میگه شیپرنگو هم اکثر شده در زنده و سربلند خانواده توی مبارک شده کی شما زدید این تشکر کسی میریم رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 22 7 اوش هاشته نه میریم دارش هم اکثر شمالین اون میگه شیپرنگو اکه عبدالمالیک همینجا اکه عبدالمالیک میریم اکوی ما اکه شو پافتور شده میریم زنده و سربلند و خانواده شده گل داو تا کردیم کپون سر کردیم میریم دارشی پافتور اکه موجود پافتور اکه شو پافتور شده اکه تا بکنیم میریم هاف زر اکه یک سیفاش میکنیم شیپرنگو هم اکثر شد شده زنده و سربلند و خانواده تو در این خانه و مبارک شما میگیم دارشی زنده و شکوی ما میریم اکجون اینترنت گنده است اکجون نمیدونم برای چی اکجون نشده گوازدکه بازی بود رو شدن اما 100 فیزدکه میریم ها زر اکم یک میریم اکای شو اکای گر 3900 اکای منم مجوجون اکای حکیم شیپان او اکای شو رقم 4 100 روبل دیگر اکای عبدالمالی شیپان 10100 روبل دیگر میمونیم اکای واسمش 1400 روبل دیگر میریم هم اکثر شو اکای عبدالمالیک همینجا که دواسته زن است که اینترنت سیستم چه نمیشه شد نه اومد اکای مجوج 600 پاور 500 دیگر بمونم میریم سال شدیم راست درش اون میگه میریم هم اکثر شدیم رقم 1 22 رقم 2 رقم 2 20 3 رقم 3 شیپرنگو 10 4 رقم 4 11 5 رقم 5 11 6 رقم 6 11 7 رقم 7 21 اکای مجوجو او شاشه نمه درس رقم 2 هم اکثر شاکر قهرمان اکای ورزوب همینجا شید پلانگو
Avu mege aka Ahmedcan همینجا şeyler aka akula çol akula izlet işte. Verin darçı. Zinde o şarkıyı mafsem dobro pajalovat. Onlar şöyle rakam toz çol sahara da buzemi. Hani odam uşa. Hani odam uşa toz çol sahara bu da buzem. Akay barzovcun avu mege bugün apiş. Verin darçı. Akay jalot kıl hazır 800 şeyler asma. Verin darçı. Zinde o sarbalanı konu. Oğlum şarkı efendim benim. Aka abdumalik همینجا aka. ناره aka میگوید ناره دیمری. aka گل 3700. aka مجوی شیپران هزاری او. aka حکیمو شیپران جون. aka حکیمو فهمیجا aka جون. aka abdumalik همینجا aka خدمت aka abdumalik میرین. aka می چو aka شو او بمونم بریم. aka abdumalik شیپران aka همینجا aka 2000 او بمونم بریم دارشی. aka basmat شیپران 1300 رو دیگه دونه بریم دارشی. Akay Mujoyjon o iltimos برای جو جان است. Akay Mujoyjon اول یک دکه عبدالمجید دکه قهرمان از بعد خالی میشه دکه Akay Barzovjon iltimos چون کم کسی ما اوچات خیلی برای شیپرانگو اول دکه میتونم akay میام دومادن در رقم افتادم. انا بو خط سر میشه. اول akay قهرمان شیپرانگو من دیگه نشین akay قهرمان akay Barzov خیلی شیر نه. اول بعد من باید رقم دیگه خالی میشه. با فکر میگیم دکه قهرمان باید دیگه خالی میشه دکه Barzov دکه میتونم شیر نه میریم. Akay Abdulmalik 5 میگیره aka 5 خولیای نه گیری دکه قهرمان میتونش یک minut Akay Abdulmalik رقم 35 میریم 1000 ساعت اما افیات نشوخ aka میگیرن Akay Barzov داخل دیخنیکه که اینترش کنه دیگه Akay Jalod Puldora Akay Abdulmalik Puldora Akay شو بریم Akay Abdulmalik رقم 5 میگیره aka هیچ نزدیک نزدیک شکل نزدیک چینم نه اون میگه از Akay قهرمان Akay Barzov بریم دارشون Akay قهرمانجون بدون همش داده شیپرانگو Akay قهرمان تو نکنه چیکار می‌کنه نگاه می‌کنه نه یک کم نکیم اونجا میریم رقم 2 11 میتونی رفتن رقم 3 20 4 10 5 رقم 5 21 5 Akay دوباره میگه Akay 11 نگید Akay قهرمان میتونه رقم 7 10 رقم 1 21 چیکار شد 21 میگیریم برام دو شیپرانگو رقم 5 رقم 1 Akay Abdulmalik افیرا پیش Akay 5 میگیری اون نگید Akay قهرمان میتونه شیدا میری وارش شیپرانگو رقم 5 رقم 1 وارش سدی مرحمه شیرنا دومش خیلی جوش داد Akay good do شاش میری basmat هفت basmat رقم 7 میرین Akay Abdulmalik افیرا پیش شیرنا Akay شو تو پاس شون دکی بتون شیدا تو پاس که تموم تو پاس میکنه Akay رقم 4 Akay محمود شون Akay میرین Akay Abdulmalik 3 Akay Abdulmalik رقم 3 Akay Abdulmalik 5 هم اختار شیرنا Akay Abdulmalik 5 اختار میرین 4 نه Akay Jalod میرین Akay Jalod رقم 4 میرین دارشی Akay Abdulmalik جون رقم 5 هم اختار شیرنا میرین دارشی Akay Ahmed جون شون شیپالان جون قبولگاه Abdulmalik وارا گیره 5 ختمان بعد میگیریم تمام گاز نیست اوکی هم Akay Abdulmalik افیرا پیشن تمام 4 Akay قهرمان داوودی پراسر 4 خوره میگیریش Akay نگید Akay Barzov میتونی جواب Akay محمود جون شون Akay جون شیرنا روز رقم با اون
من نویسیم 4 ایمه افتیده دا اون نویسیم 4 ایمه افتیده دا اون نویسی 4 ایمه افتیده تمام اکا یک مردم اکا یک مجموع فهمشینه ای کن سو اگر ندارم ای کن قبل اکا بریم 5 شما رقم 6 میشه پلنگو او شما خدمت میده 1800 رو اکا یک مجموع سوسم در اکی ترشیدن بریم اکا عبدالملیک 35 اخته اکا قبل نیست اکا یک مجموع وارش 35 ای 5 یک وارش 5 اخته اکا 5 دکتر در رقم داگیم تا 3 درو واردیم بعد دیوارا 5 پاس میکنه دکه قهرمان میتاکا چقدر میکنه اکا جو میریم اکا گرگ رقم 2 6 3100 دیگه از اونا میریم رقم یاب اکای باسما جون 1000 دیگه اکا جون ما رقم میشه اکا عبدالملیک 1600 دیگه از اونا اکای جلود 1500 دیگه از شینا میریم دارش رقم چوب اکای قهرمان دوز داد اکا میگیم پاس که اکا میتونم شینا نکلی رقم وز میکنی 4 میگیم در اکای ورزون اکا پاس که شینا میریم اکا میکفون شی پلنگو اکا عبدالملیک ایفیلا پیش شینا گفتابی در رقم وز میکنیم پیش بود دومانا 5 دادم تاکا جو 5 دواره 3 درو واردم میگو در اکای قهرمان تو اگر 5 پاس کنی در اکای قهرمان میتونی اکا جو بریم میکفون شی پلنگو 1800 او شینا میریم دارش رقم 6 6 31 7 7 20 1 1 10 2 2 21 3 3 11 4 4 12 5 5 10 او شاکای گرگ من دارش او میگن شی پلنگو التماس همه افترای پاتا پیش کن شروع نه التماس افترای پیش کن بریم اکا عبدالملیک چخالی میکنی اکا برای رقم تا پاس میکنی پاس چخالی میکنی در رقم بود میکنی جواب تو شیدن اکا قهرمان همه چورا میگی دوازی کلاس کن میرین دارشی اکا قهرمان دوازی کلاس کن چورا میگیری نه اکا قهرمان رقم چورا اخده جو هست مونه اکا محمود جان شما کدوم رقم خولی نیست شیدن صبر میکنی دوازی شب نیست بکجون انا ایدو خولیشان نهبات اکای برزوم هم اومد اکای برزوم جان ایدو خولیشان نهبات اکتا شیرنر این اکا خولیشان نهبات اکتا اکا میریم اکای گرگ شیر پرنگ 3100 دوش اکا 3100 جمعی 1800 5 4900 میشدن میمون 4700 روبل دیگر پراوینا اکای مجاهد 900 روبل دیگر اکای حکیم و شیر پرنگ جان رقم 5 اکا دوم من اکای قهرمان رقم 4 اکتا اکای انا شوهی شما اکا جان من اکای عبدالملیک 1400 گم اکا جان رقمی 5 اکا میریم اکای باسما شی پلنگ نه 100 روبل دیگر میمون دارش اکای قهرمان اکتا گرگل در رقم بودی بله اکای گرگل در رقم بود کنسه شرنا اکای قهرمان 500 400 دیگر شما میریم دارشی آن اکا اوچیا تامیفون شی پلنگو گوش کرد اکا جان من یکم بودم اکای ورزوب دیم اودا اکولا بود اگر اکولا نباشه اکای احمد بود اکای سفربک بود بریم اکای جلود بود میریم این اکا جلو میرین شیر پلنگو این خریب اومدن شیرین هم اکتا میدونیم بوزی میکن شیر پلنگو فقط سروسمش تن در اکونش میرین دارش رقمی 7 گپوی گنده گفتن در اکونش شیر پلنگو 7 22 1 11 2 20 3 اکا احمد جان میرسه شیر پلنگو 20 4 اکا قهرمان 20 5 21 6 22 باشه اکا برام میدون رقمی 7 رقمی 6 برای کار میریم اکا احمد جان میتونیم ببین برای کلام میشه برای کلام بجان براش رقمی 7 رقمی 3 میریم در شکو رقم 1 میریم برای درو مرحمت براش 7 6 تو اضافی اکا مجوی رقم 1 میریم شیر پلنگو برای درو اکا دومانی رقم 5 رقمی 3 میریم دارشی اکا دومانی رقم 5 رقمی 3 میریم دارشی اکا گرگلی 2 اکا گرگلی رقمی 2 اکا قهرمان 4 خوش اکا قهرمان 4 میریم دارشی بچه ما همینجا شما اکا جانی ما همه کسا شون شیر پلنگو زنده و سربلند و شکرینو انا همه درم ما شده
هم اکای دریاجان خود بعد اکای جلاد کشیدن بچه من همینجا داو شبرم کشید فلانجون اکادون من هم اکثر شده زنده و سربلند و خوشحال بسیار دسته چه آدم هست اکادون او یکان اکای ورزو باید اکای احمد اکای سفربک اکای جلاد شید فلانجون میرید اکای ورزو انیت همینجا ایو اکای همینجا شید نرای میرید اکای ورزو جا او میگین که نام تا دو نام میمونو از اون هستا و شما اکای احمد جان سم نمیجا که نام میرید اکای کامنتر بلو کشیدن او اکای احمد جان میتونه خودشان بزرگ کشیدن پیش همین در اومدن گفت اکای ما درختان بوز میکنم اکای ورزو ختم بوده بگم درختان بوز میکنم درختان میتونه باید درختان تو شینا چه محفوظ گوشن رقم یک اکای انا مجاهید اکای مجاهید شیطان 600 دیگه دونا اکای 5 سه اکای انا عبدالملک 800 دیگه اکای 10 اکای گرگ 4400 دیگه اکای قهرمان شیطان 100 روبل دیگه دونا او شاه شیطانگو خدا اکای گرگ بریم رقم یک رقم یک 20 رقم دو رقم دو 11 رقم سه رقم سه 22 رقم چهار رقم چهار 11 رقم پنج رقم پنج 10 رقم شش رقم شش 22 رقم هفت رقم هفت 10 اکادونو برام داریم نصدی مرحمت انا که برام داریم شکلانگو سه و شش برکت نصدی مرحمت برکت رقم سه و رقم شش شیرون نرمیریم اکو برای بابا دیشان پیری میکنه که بابا کیش کنیم سه و شش براش شیطانگو اکای گرگلی مگه پیشنهاد داده پیش ایشون چخره بشه پیش این موضوع اکادونو براش رقم سه و شش اکای مجوید رقم یک اکای مجوید رقم یک اکای گرگلی رقم دو اکای دو رقم دو میرم اکادونو رقم هفت پنج چهار سویبوش اکای قهرمان رقم چهار میرم دالشی هفت پنج اکای باساچی اکای عبدالملک جواب میتیم تا گپای من بوار کایسون اکای گرگلی هفت و پنج سویبوش اکای جلو اگر نداره اکای جلو دارم هفته اکای بوسماچی هفت همه دو شیرنار اکای بوسماچی جواب میتیم شیپان اگر نداره اکای جلو میتیم تو کشیدن ما اکای پنج مو اکای وارد پاس احمد اکای پنج گاب نیست بریم همه دو رو ما شیپالانگو یا اکای بوسماچی پنج هم پر کردیم اکای احمد جون نصر اکای شیرنار میریم دالشی اکای امیدون شون شیرنار زنده و سربلند و خانواده و شکر او میگیم بریم خلیات اکای امیدون او در اکای فورلت اکای ما صبر میکنه شیرنار میشود اکای فقط صبر اکای بریم دالشی جون از او پای کردیم که فوکس ما سر کردیم بریم اکای همون نصر پارتا روزه اکای تو فقط سوخن لپتاپ کرد تمام بریم اکای جواب رقم هفت اکای شیرنار اکای جواب نداد میریم دالشی رقم سه نشون داد رقم چهار میریم پلنگو هم آدم بوری 5400 شد اکای اگونسی بریم پلنگو اگونسی بریم پای من پای تقسیم بریم اکای مجوجون 300 پارتو شیرنار رقم ده اکای گر 3500 دیگه نمونه رقم شد اکای قهرمان شیرپران 900 دیگه نمونه اکای جلال رقمی هفت اکای جلال شیرپران 1500 و 600 رو دیگه نمونه من داشت اکای احمد جان 900 پارتو شیرنار اکای احمد رقمی 5 900 پارتو من داشت اوکی میکردم تو رقم من داشت اکو هیچ قطعیش که اگونسمی نرفت شروع نه اکو برین اگونسمی اکای موجود خطایی و خطبر شروع نه اکاجونو هم اکثر شون شیر پلنگو زنده و سربلند خانواباد بشین او مگه شروع نه 5400 اوشا کدوم از شروع نه
بریم. یک دی اصلی اوکیه، یک هفت پنج، یک هفت. یک دی اصلی اوکیه، اکو جواب میتیم که خوشه پرانگو رقم 4. چهار که قرامه. اکه عبدالمالک خطی رقم 3 پاپی اکا جون. اکه عبدالمالک 3 و 4 پاپی شیرینار جواب اکا جون. اکه عبدالمالک جواب میتیم. یک هفت اوکی، یک دو اوکی گفتای. او اکه قرام پاپی پاپ تمام گاب نیست. یک هفت اوکی. میریم همه در برد بولی همه در پیشروی شیر پرانگو رقم 4. و یک دو اوکی. دو جواب میتیم. یک دو اوکی. یک هفت هم اوکی بوده. اکه احمد جون همجایی میکفم شیر پرانگو همه در برد بولی رقم 4 رفتیم. 4 22 5 خاکی خنک 10 6 11 7 10 1 21 2 10 3 22 اکادونو 2700 برای رقم 3 و رقم 4 برای کرد. مرحمت اکو بعد برای کلام خواستگی مرحمت 2700 برای که رقم 3 و رقم 4 نشون داره پایمین 2700 برای شیرینار. اکه احمد جون رقم 5 جون شد. اکه احمد 2700 جمعی 900 3600 رقم که شیرینار. میریم. اکه گر کدو رقم تا دو شیرینار. میریم 2700 او میریم اکو 2700 اکه گر کدو رقم تا دو شیرینار. او اکه گریفیر خوشی چی می جنگیم گر چشا اکه گر چشا می جنگیم شی پرانگو گر رقم 6. میریم اکو 7 1 2 1 پاس کرد. اکه جلود پاس میکنی. اکو 7 2 7 1 2 خوله شی پرانگو 7 1 2 دواره 2700 خوله میشه 2 1 7. میریم 7 پاس ادامه بیرون ای میدون میریم ادامه بیرون ای میدون شی پرانگو وارا میدونیم اکادون ما وارا میدونیم شی پرانگو او مگه شیرینار. میریم اکادون رقمی 7 1 2 هیچ کنه شیرینار. اکو رقمی 7 1 2 هیچ کنه شی پرانگو 7 1 2 شیرینار هیچ کنه نگیرم میکشه شی پرانگو. میریم شی پرانگو 7 1 2 1 پولی پاس یک پاکه بارزوب همینجا اکه بارزوب شد همینجا شیرینار. میریم دالشی اولا اکه بارزوب جون نباشه گابل زکه داخل نتشینا پلو بیا شی پرانگو پلو. میریم اکادون ما اکو میریم شی پرانگو هم اکه احمد جون 3 600 اکه که شیرینار. میریم دالشی او مگه شی پرانگو زنده و سربلند و خنوبو بشه شیرینار. میریم اکه بارزوب همینجا اکه بارزوب رقم یک دبودی پراتور شیرینار میگیره اکه جون. میریم دالشی اکه یک ساعت شکتا فرگته 14 5 شی پرانگو 1 7 2 7 1 2 خوله شیرینار 7 1 2 خوله گاب نیست. برین اگه شی پرانگو خوی اگه مسنی برین شیرینار. او مگه شی پرانگو 4 5 6 3 4 5 6 3 4 5 6 3 4 1 2 3 4 5 6 7 8 9. میریم اکادونو وی شی پرانگو وی ایگرش
5400 جمعی 2400 بود جمعی 2800 9300 9400 اشتrak kadar şeypalango merim dalşi bolşi menşi اینجا میمونم اکای انا گرگ 3500 داشتی 2700 minus کنم میشه اکاجون تا 800 روبل دیگر اکای مجاجون خوشان شیرنا اکاجون زنده و سلامه باشی اکای اخمجون خطا شیپالانجو آدونه اکای گرگ امی سلامه درسی 5-6 می گرگ می سسمی 5-6 توخا 5-6 سسمی شیپالانگو 3-4 پاپای 5-6 سسمی می کفون 9400 شیرنا خواهی میکفون شیرنار همه دا برد بوری 3-4 پا می گاب نیست 3-4 پا می اکا اخمد او 3-4 تا پا شیرنار گاب نیست اکا اوتوماتیک 3-4 پا شیرنار ایده میریم اکای 5 همه دا برد بوری 5 20 3-4 پا را تگشه پلنگو رقمی 6 30 20 21 6 او شاکا او میگه شیپلان 9400 از تانی کارتون من اکا من دار شرخمی ها او اکای بازو رقم یک در بودی پلاسو میگی شیدنا اکا جونو هم اکسام شون شیپل 3000 تا اکای احمد تیم من دارشی 3000 اکای احمد شیپلانگو ها اکای بازو جو یک اکای شیدنا من دارشی 3000 اکای احمد گابل اکای جو منی او شواکا میگه من دارشی زنده و سرباخنا باشه هم اکساق شما دی اکای قهرمانجون رو افغانش شیدنا گل بسیم شوشا سه پنج گابل سه تا اکای پنج او شوا من دارشی اکاجون که دادن رو افتادن شیپلانگو بودی دامون داکو بالو اپشه میره دارشی او میگه میره اکاجونو اکای احمدجون شیرنا داداش من 3000 دور اکا میره دارشی اکای گرگ 800 داشتی جمعی 5400 جمعی 12800 جمعی 1300 9400 9400 مینوسی 6 9400 مینوسی 3000 6400 6400 جمعی 800 7200 7000 یا آدم اکای گرگ میریم اکای سفارجون دا واساب نیست گرم نیست اکا میریم اکای مجاجون پاس اکای انا باید امیتیم اکای بارزوب رقم یک اکا جون 100 روبل دیگر میریم اکای قهرمان شیپران او اکای آزمایجون 5 شیپران 600 دیگر اکای باسمان شیپران 800 روبل دیگر میریم همه دا برد برد شیپرانگو میریم دارش او میگیم رقمی 7 23 اکای اخمجون 3000 دوری رقم 1 23 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 اکاجون بو رقم او شویگا رقم 2 تو تاش میکشه نه او شبکه بازوجون شیر نه اکای ما او شبکه‌جون هم اکثر شیرنا زنده و سربلند و خانوادو بشین او میگن شیر پلنگو اکای قهرمانجون پافتور شیرنا نریم اکای قهرمان شیرنا پافتور کجا او میگن شیر پلنگو رو افتادن شدن زدگیو میره دارشی زنده و سربلند خانوادو بشین توی دارین خانم بلاش میریم اکای گرگاجون حوز دواسته برید حوزی را کتاب بکن شیرنا تاگو مرده که ما بوبویم پروتون روی کتاب بکن پروسا دواسته بونیسه تمام کتنو نریم اکای گرگ شیپلنگ 5000 تا رو میکنه کجا میمون تا 1800 رو دیگر میریم اکای غرزوجون 1400 رو دیگر میمون
اکه قهرمان رقم 4 پافتور جون اکه عبدالملک جون 400 دیگر اکه بسمت جون شیپالان 700 رو دیگر میریم 1 3 4 یا خیلی نیست 1 3 4 5 7 من داشتیم رقم 2 21 رقم 3 10 رقم 4 اکه قهرمان 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 12 رقم 1 20 انا که کدوم 21 21 21 اکو دو سالی برام مرحمت گل گوشه من شی پلنگو دو سالی برا اکه قهرمان کجا شده کجون میریم اکه جلود همینجا اکه جلود گاوز اکه ورزوب اکه ورزوب 1 رقم 7 3 5 اکه مجون 7 دوام گفتم میگیرم گاو نیست من دالشی اکه باساسی خیلی گیرت 7 من دالشی اکه دومای 35 وارا گاو نیست اکه جون 35 اگه کاشه پلنگو سویبوش رو میریم اکه جون وارا شد رقمی انا 2 4 6 اکه ورزوب 1 اکه باسماج هاف اکه عبدالملک 35 درو بریم دالشی همه در برد دوره اکو میتونست پولی میشم می جنگیم اکه قهرمان جون همینجا شیر نه نباشه اکه جلود همینجا ای هو اکه جلود ترایم شما دیواره اگر اکه قهرمان باشه رقم 4 همتون نباید که بودی که جون هو نه اکه جلود نموخه اکه احمد ای اکه احمد بخشیش اکه احمد اکه با که جلود ای میریم اکه قهرمان همینجا بوده اکه قهرمان جون پاسور باشه که جون اون کارتا مولگا که جون سورا کو نه دم اکه جون اون تو برا که جون ما فقط سوخان شیران فقط سوخان میریم اکه قهرمان جون فقط سوخان که میریم شی پلنگو دوده اکه سه تو پاک میکنیم نه زنده و سربلند و خانه آباد باشین میریم درش رقم 3 اوش میریم اکه بردوب شیپلان انا 1200 رو دیگه دونه رقم اکه بسمتی شیپلان 500 رو دیگه دونه رقم 35 اکه عبدالملک جون آول میمونه تمام میریم 1200 اوش شیپلانگو میریم درشی رقم 3 11 رقم 4 23 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 ایوی خیلی دیده نشون رقم 2 20 اکو بگو رقم شد رقم 5 میریم اکو میلیون شیر بود رقم خوری نیست اکجونی ما در اوش شد بنایستم بگو شیر پانجو میریسیم میریسیم شیر پانجو میریم 14 رقم 5 اکو عبدالملک جون پافتور شیر نه میریم درش همه کتاب شد شیر پانجو زنده و سربلند و خانه آباد باشین اکه عبدالملک جون پافتور اکجونی ما میریم درش 14 رقم 5 کتاب بکنیم گابل اکه جلو جون گابل شیر نه تو فقط اکه سفان اکه میریم درش هفتم هم اکه عبدالملک جون اکه تبکن شیر نه 14 رقم 5 تو تاش میکن شدن هم کسب شون اکو زنده و سربلند و خانواباد میشه دوست آب و شکگیر دست دو در پریشانی و در درماندگی میریم اکه گل 1600 رو دیگر اکه برزوب 1100 رو دیگر اکه قهرمانی کنیم چند تا پدر کردیم 400 پاره 300 رو 1500 1400 رو دیگر نمونه که اکه عبدالملک اکه پاسپا شفران 400 رو دیگر نمونه اکه جلاجه من 600 رو شینا این اکه جالود شی پلنجو 600 اکجون دوری تمام اکه این دالش هفت گلی 5 گل ای پاس کردم من پولم اکه پردم که جوشی نمیکنم
بریم 3000 ارکان پرتو. او شیپالنگو زنده و سربلند و خوناباد باشین توی در این معرکه مبارک شد. بریم این ارکان خواهد 3000 تا روی کنشنه اوشید شود. رفت. میریم اکادیونی معرکه خواهد که گروه 1600 ارکان خواهد کن. میریم درش همه دا برد بوری شیپالنگو ارکان 5 ارکان مجموع ارکان کنشنه 4000 ارکان 5 تو تاش کنشنه زنده و سربلند و خوناباد باشین. ارکان 5 شیپالنگو 20 ارکان 6 20 ارکان 7 10 ارکان 1 22 ارکان 2 12 ارکان 3 20 ارکان 4 21 گاب ارکان درجه نشینه بور ارکان 1 او شاکم گه ارکان 2 میشینه هم اکساخ شو شیپالنگو زنده و سربلند و خوناباد باشین. او میگه میشینه یا ارکان 2 میشه شیپالنگو بیان در بالای رزا میره شیپالنگو او میگه شیپالنگو او چطور میشه نه اکای عبدالمالی جون همونجا شینه اکای عبدالمالی جون اکیتا میکنه شیپالنگ جون یا ارکان میدونی بوده بیان در بالای رزا کسی همون اوستا بیان در بالای رزا کسی همون اوستا خوش میجوش برزا میره درشید. او میگه شیپالنگو زنده و سربلند و خوناباد باشین. اکای عبدالمالی جون 1000 پاکتا میریم درشید بولش اینش میریم. اکای گل شیپالنگ 1400 دیگه دونه اکای فخردین شه اکای فن وارزوب 1000 دیگه دونه اکای قهرمان 1000 اکای وارزوب 1500 دیگه دونه 1600 دیگه میشه میریم. اکای قهرمان 1300 دیگه دونه اکای عبدالمالی 800 دیگه 1500 جون اکای باسمان 600 دیگه دونه اکای گل تو خاموش کنه داشت. او میگه شیپالنگ رقمی چی شد کار چوچات همه خون شیپالنگو خولی شو اکای جالب پاس کرده اکای سفر بینید اکای بچه کمپیرای اکای سفر بکنید دارشید. رقمی 2 10 خولش اکای بچه کمپیرای میشه رقمی 3 اکای عبدالمالی رقمی 3 11 میریم. رقمی 4 11 شیپالنگ 5 رقمی 5 11 6 رقمی 6 10 7 رقمی 7 22 1 رقمی 1 21 7 او شاکم داشت رقمی 1 همه در بود بولی همه در پیشتری شدن بچه کامل خورش شد اکای بچه کامل که پول پارتی التماس در این نیمی نمبر پارتی اساس شدن التماس داد گاب نیست. رقمی 7 رقمی 1 شیپالنگو او میگه شدن زنده و سربلند و خوناباد شد توی در این خونه مبارک شود لبگلیجا بره درش فولای اعظم اونها بسن بابا زران دکت همه برای هم رو تکیه خدا اکادون یک لایکی رو زیر میکنیم بریم دالشی جانون ایلان با پیش تو کنو هیبازی تغییز بگیم این زنده و سربلند و خوناباد شکل ما میریم اکادون 7 رقم 1 تا چشم کشیدن زنده و شکل میریم اکای گل و پلی خاک زمان نموشیدن گذاشت اکای گل 1200 دیگه شیدن اکای وارزوب شیپالنگ 1500 دیگه خجون اکای قهرمان 1200 دیگه خجون اکای عبدالمجید 600 دیگه خجون اکای باسمان شیپالنگ 200 روبل 800 روبل دیگه اکای من دارش بوسماشی اما سخت شده میاد 20 نه رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 33 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 10 اکو بو رقمی 4 رقمی 5 میشه نه هم اکساخ شو شیپالنگو زنده و گل در بوله افغان پاس اوه رحمت او شاکمه دارشی گل در او تا کردیم کفون از سار کن شیپالنگو زنده و سربلند و خوناباد بشین توی در این معرکه مبارک شد و میگه خیر دعا تده حق همین شخص دیگه کندنش میگه آمین الهی آمین میگه خدا انا چی میشه بخش سیفارده شد دیونه جا پایینی گاب نیست خدا از بگی که شوش نفهمم
14 tutar şekil. زنده باشه کجوری و هم اکثر شوی پلنگو می داشتی. اکای گر هزار آل ماشینا اکای ورزو شوی پلنگ 1400 اکای قهرمان شوی پلنگ 1700 روبل دیگه خجون میریم. اکای عبدالمالی شوی پلنگ 1600 400 روبل دیگه دونا. اکای باسماجو شوی پلنگ 700 روبل دیگه دونا. میریم دارش بورش اکای 5 شوی پلنگو 11 هم اکثر شوی کجوری ما. اکای 6 12 اکای 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 این اکای odam past şeyler. Xoliş اکای سفر بگیری odam past şeyler میریم 20 20 20 11 12 11 11 اکادون رقم 1 3 4 برای کرد صدوری مرحمت سویگو رقم مرحمت برای میدوشه پلنگو برای کرد رقم 1 3 4 میریم اکای گر دو شخص جوش نخواه میریم درشی 5 demişken اکای باساج رقم 7 اکای عبدالمجید بگیر şeyler دو سه دو شخص ayodama اون پالوبه داره که نویما مپرسیده بچه کمی 5 دسته امیدوارم اکای یکم بچه اول اکای عبدالمجید نداره قبل نیست نداره یکم نتیجه بچه ای ما همیشه اکای عبدالمجید جام تشه پلنگ میریم یک نشون اکای تشه پلنگو اکای عبدالمجید برای تشه پلنگو سوی بیشتر او میگم یک اوشت همه خون اکای اکای بچه ما همیشه اکای سفر بکشه پلنگو اکای امیدوارم میریم داشته پلنگو اکای دیگه تشه هم اکای گل سوری اکای ننوشته میدونم تشه نه وسط دبرو دیگه کو میریم دارش هم اکثر تشه پلنگو زنده و سربلند خانوما بشیم تو در این خونه مبارک شد اول اکای دلیجو میرسه پلنجون اول اکای میدونم دو گذار دیگر که دلیجو اکای کی میکنه اکای ما یک دم odam شدن پلنجو شد اونو نگم اکای دلیجو شد میدونم تا فعلا چی بود اکای اوترا کدوم خدی رایو تا شونا در داخل میدم او شو حاضر دستم کدوم تا شونا اکای گل پلنگ 600 یاد اکای باسماج 500 یاد اکای عبدالمجید جون 200 یاد اکای ما هم اکثر شون زنده و سربلند باشه رقم میدم میریم دارشی 20 رقم 3 میریم 21 رقم 4 میریم 21 رقم 5 میریم 11 رقم 6 میریم 21 رقم 7 میریم 10 رقم 1 میریم 20 اکای اینی میخوام بگم 21 21 21 400 روبل برام مرحمت اکای ما برام میریم ریسک 400 روبل سویگو رقمو وراش در رقمی 3 4 6 میریم یک خانه گیرد یک سویب دو خاکجون اکای ورزو بیاد میریم اکای ورزو بیاد نگیرن گرم نیست آخی دو اکای گیر گمان اپرسن دوشه پلنگو گر رقمی 2 میریم 7 5 7 5 اگر 5 نداد در بچه ای ما همینجا دم اکای تو میریم اکای عبدالمجید رقم 5 میریم داشت خیلی دوم دای اکای باسماج نداره 7 اکای بچه ما همینجا نمیتونوش ای اکای اونجا شو سرکیده شینا میریم اکای باسماج در برای 400 روبل نداره شینا نداره در اکای اونجا میتونی گرم نیست اکای اونجا یکم نسر میریم اگر نداره میریم اکای اونجا برای 400 روبل شینا اکای باسماج جواب میتونه اکای عبدالمجید جون 400 پس شینا میریم داشت ای 400 میگو توی 200 دیگه شینا میریم اکای یوسف اکای اونجا 400 پس شینا یوسف اونجا 400 پس شینا رقم 7 پیخه میریم داشت دواره اکای بودابودی پلاتون تو خود دواره اکای جون میریم داشت زنده و سربلند و خانوما بشه توی در این خونه مبارک شد میریم داشت او 2400 بش او شخص پلنگو گل دا اوتا کردیم که فوق‌العاده سر کردیم گل دا بوله автомат کنه تا اکادون ما یک لایک رو زیر بکشه پلنگو میریم داشت او میگه شیرنا هم اکثر شده پلنگو نه تو مکو میشه و چطور خوری میشه بجنگیم شیرنا رقم 3 رقم 4 میشه پلنگو داشت
او اکا الهوجو خوشحالی اکا برای 10,000 بس مجبورم گامنت اکا الهوجو یا برای کلام شیرنا برای 10,700 بتون زنگ بزنن بلین با گفتون بگم کم دکمه رقم متفق رقم یک اکای ورزو 1000 اود میمونه من دارشی رقم ده اکای گرگ اومجا اون اکای گرگ شیرپالان دسته دیگر دونا بخدا اکمونه متقمه بزرگ خیلی اکای از مجان دسته بر اکای اومجا آوش نشینا من دارشی اومجا اتینکو پارسوتین شینا او خواهی هم در بود بوره هم در پیشتایی 10,400 شهرید خسان رید حسان دید حسان ممرد اکای دید حسان سلام علیکم شما اکایو میریم او تمام اکایو کادو میزن 10,400 او شای رقمی 4 میشه شیرپالانگو بوره هم در رقمی 4 21 5 22 6 10 7 سوری بچه بچخیلی 1000 اما اکای دید حسان خدا باشکر اکا رقمی 1 11 اکا خدا اگر من سورون رقمی 2 20 گفتم توارم شکلی رقمی 3 11 رقمی 4 رقمی 5 اکای نردومجی او شاوین در چکو او شگری خدا اکای دید حسان یک نشناختم چیسنا برای که با کردی در کانال یکم موره بودم بود کلیسه بده بود سلامتا ریندا باش اکای دید حسان شکلی بریم اکل من رقم 15 رقم 6 سوتت بکنیم همه در بود بوری همه در پیشتایی شیپانگو زنده و سربلند خانوابود بشویم توی مبارک شاشیران دوست آن باشه که گیر از دست دوست در پریشانی و در درموندگی بریم او شبکه بگیم در 7 بازی دار که اومجان شیدن در بازی پرانتر که اون بازی دار شیدن صبر میکنه که اومجان خوری شود پاوش شد در همه میرسه شیپانگو فقط صبر کردنو من دارشی اکای عبدالمجید اوشا اکای گرگ شیپانان او میشه اکای ورزو شیپانان صدر دیگر دونا اکای قهرمان شیپانان 1000 اود میمونه اکای عبدالمجید شیپانان 10,000 اود میمونه اکای دستان میزودی اکای بسمت 400 دیگر دونا من دار شیپانانگو همه در برد بوری رقمی 6 21 رقمی 7 21 رقمی چی داره 12 واره با واره 400 روبلا شده 1400 ویگیو رقم 15 رقمی 2 رقم بسمت 20 رقمی 3 10 رقمی 4 20 چسب به دست می 5 رقم 5 شیپالانگو 10 21 21 اینم میگه واره میدون شیپالانگو رقمی 6 ها واره کم مرحمت 300 روبلی اکای گرگ همینجا شینا 4 پاس بریم واره 6 شیپالانگو رقمی 6 رقمی 7 دا واره پاس اکای اومجان 4 گیرسن بریم اومجان رقمی 4 300 پارتوین دلیلته دلیلش که اکجون اکای قهرمانجان تو پاسی جو آدم اوچتا شیر نه فکر خرج نکن اکجون اکای ورزوجو رقم 1 میریم اکای ورزو رقم 1 اکای عبدالمجید رقم 3 و رقم 5 بریم 3 و 5 تمام در بازی پراتو پاس شکر بچه کمپین اکم خیلی شیر نه بریم دارشی رقم میده اکای گرگ همینجا اکای گرگ همینجا شیر نه میریم اکجون هم اکتر شما دید گرگ دوباره تمام اکای گرجون 0 0 نگه شیر نه اکای شکل که 20 رقم کنه تو هم 20 رقم شیر نه شخص شما در حرف بریم اکای قهرمان در بازی پراتو پاس اکجون شیر نه او میگه شیپالانگو هم اکثر شاید کدو بدن 1800 و شاشیره نه زنده و سلامت باشه واپشی پاس کم تمام گابلت شینا اکای قهرمانجو خدای گابون 1000 رحمت خرج آمدی بازی کردی زنده و سلامت باشه ای ناری داتا قهرمان خدا باشه ناری تا اکای گرد درا افرا پیش کشیده دا افتاد راکت تمام اکای بچه ما همینجا شیپالان تیار شده رقم 4 افتاد در بازی پلاستیک میره دارش همون در بردبار شیپالانگو 6 شده رقم 7 میریم میره دارشی میریم اکا جنوی ما اکای رقم 4 اکای اومجون پول دومد وقت کلمه که اکای اومجون پول دومد کلمه آوش نشه بچه دستات مازگو قبل
Акай Умедҷон чӯ дисафавлӣ барад седа шенад. Акай Варзоб рақами 1 шепалан 600 дигар мемонад. Рақами 35 Акай Абдумалик. Акай Абдумаликҷон 1400 дигар мемонад. Рақами 2 Акай Гирг 300 мепарда шенаме дарш. Бачаам амҷа. Берем да тайёрем берем. Туғри акаме дарш. Халиша аҳамияти шена. Мерем ако 1800 шакалме за рақами 7 20 рақами 1 21 рақами 2 12 рақами 3 20 4 10 5 20 6 кай 6 хиз давара буд 6 акай Гиргай 22 о шавака мен ау намоз бале намоз бачаи кампи рақами 4 ахида шенар мерем ҳам аксаршон карта як худмеи шепаланго бекашем шепаланго одамо ҷобаҷо мекунем мевақидон айдами намозхони одамо намозхон шом шуд бачаи кампиҷо рақами 4 намоз афтор мешашена ишани 10 мин пас миём шепаланго боза давом метем я ҷобаҷото мекашем мира мекунем айдами намоз шепаланго меем боза давом метем ҳам аксаршон шепаланго зиндаву сарбаланд бошем мерем шони шепаланго зиндаву сарбаланду хунобод бошем мерем дар чиз Акай Гирг 1300 дигар машина Акай Варзобҷон кашагиша кишигони ту 500 Акай Қарон пул тароӣ кардам Акай Абдумаликҷон 1200 пери мегӯям кишани 10 мин пас миём Акай Басмат шепалан рақами 7 300 дигар мемонад мерем бачаи ман ҳаминҷа рақами 4 Акай бачаи ман чанд парти шенахида 800 парти 700 дигар мерем ана акай акаҷоно шепаланго Акай Варзобҷон илтимос дар WhatsApp бинавис бачаи ман дар инҷа дар WhatsApp бинавис Акай Гирг хайхта медонум Акай Абдумаликҷон илтимос дар WhatsApp бинавис ана Акай Босмачи ихтан дар WhatsApp бинавис акаҷон биён боза давом метавонад акаҷон мерем намозхонӣ шепаланго одамои намозхон марҳамат берем шепаланго одамои намозхон мерем намоза мехонем шепаланго меем давом метем
او هم اکثر شد شروع اکوی بودینگارو همجای شیپانگو هم اکثر شد تجربه بریم زنده باش اکای گر رقمی دو شش 1300 شدن نه دارشی اکای بارزو رقم یک اکجون 500 نه دارشی بچه ما همجای رقم 4 700 نه دارشی اکای باسماج رقم بوسماج رقم 7 300 نه دارشی او اکای سفر شون شدن اکای گرجون شون شدن بریم اکای دو رقم 5 رقم 3 1200 نه دارشی ها رقم پرش شیپانگو چی شده که اکای سفر ویدیو هیچ اکجون خورش شیپانگو رقم شدن بریم بریم بچه ها زن بزنیم فهمه که شیپانگو او میگه شروع هم احسان شد شیپانگو زنده و سربانه کرده کنیم اون اکای سفر ویدیو معلوم بشه خود همه بچه ها همجا دارن میدونه خودش خورش نه کوی اگه تاش نباشن گم نیست هم احسان شد شروع زنده و سربانه میشه که دونه نیم دارشی بریم اکجون ما اکای گرگ همجا اکجون باید گرگ دیگه آمد باید گرگ دیگه اکای بازوجا همجا شیده اکای گرگ همجا ای یعنی اکای بچه هم همجا درجا اکجون اکای بازوجا همجا این شیده اکای بازوجا همجا شیده نموز اشکام خوندی اوه رجاش شد میره رجاش کردی رجاش میره اکو اکی هم سال میکنه بچه های خواهی کنیم من بسنگه زنده دار میره بلی بچه ها چون باشتن بخوام بیاد کنیم اکی گرامجه اکی بازو همجا اکی بچه من زنگستان برسه اکی هم دوماری گرامجه اکی اکی بوتوچه میبریم اتوبری هم میریم اکی هم دوماری گواد اکی هم دوماری اکی گل خورد اکی جون خون شدن اکی گرام گفت مادامی تو پیش نماز چهار شب دیگه اکی جون بچه که جوشین شیرینه حاجو یک مثلا حاج صابون اکای سفر بگ همجا شیرینه حاج خونه میشه بتیم او چون نکه جنو بریم دارشی او چه اخد چون نکه او سگ نشد میشه میشه تو که او اما بچه هم اینجا خمه تیمی نبوشن تو صاحب پرم بچه رو بارشتن تلفنشونا یا بولی زنم مزید نباردن که خوش رو پاس میکنیم اکای بچه من همجا شیرینه الو ای کساجی نمیشه بریم دارشی خیلی کساجی نمیشه باید اکای دیگه بریم نظر ای کی دیگه کرگشنه میریم باز بچه همین جایی نیش آمد میریم اون اکادون رو میرسه شیرینه
بریم اکادونو اکتم ادام اکای سفربک اکای سفربک ویبرات کن رقم 2 5 4 اکای سفربک 2 5 4 دیگه ادام اکای الهام اکای سفربک 2 5 4 ویبرات شدن یا رقم اکای گل دو شش گفتار میریم اکای گل اخ میگم رقم 3 5 4 3 5 4 اکای سفربک اکای اونجا سلام کن اکای بوده رقم شدن اولی 5 4 کدامش میگیره 5 3 تمام میریم خب ورزو 5 میریم دالشی اکای ورزو اوچی ما طرف شده که پیش ادرما بود رقم ما یا رقم میتونیم میریم اکای گرگ اکای سفربک 4 میریم دالشی اکای سفربک رقم 4 رقم که نمیریم اکای الهام رقم 3 رقم که اکای میریم دالشی گرگ گشنه رقم 5 میگی شیدا گرگ گشنه رقم 5 میگی رکا اکای بوساتی ساعت دورا اکای الهام دو شب زمان زمان گوشه میگیرم اکای الهام 3 میره انا که به ساکو اکای عبدالمالی 1240 اتو 1400 دوری بچه ما همینجا شیپران دوری انا 800 بود میره دارشیم که جوتون اونو اکای گرگ اشنا رقمی 5 اکای گرگ چند سپار شده میریم اکای الهام 900 پار تا 800 گشت اونا میریم اکای گرگ 500 پار گرگ اشنا 600 پار 500 گشت اونا اکای سفر رقمی که تموم اکای گرگ اشنا 2300 اکای بازو رقم 5 رقم 500 اکای سفر رقم 4 راکتا اکای بوساچی رقم 7 300 اکای گرگ اشنا رقم 5 500 اکای الهام رقم 3 800 میریم اکای سفر رقم که شده رقم 4 میریم کارتون ایستان که شده پیش بودن برای رقم 6 زدن شه پلنگو همه در بود بوری همه در پیشروی میریم داشت زنده و سربلند خانمان شد تو در این خانم بولا شما لبگریده و دل لبگریده قولای از دمازان نونو دستر دمازان دستر تامه برای نونو تشمیه فضا میریم داشتی اکای بردارو سوخان که شده تو گولی بگون نکشم و یک پرتو نمیکشیم شد نکه بگو میرسیش که اکاجوری به هم اکثر شده شه پلنگو زنده و سربلند شد اون میگه میشه نه رقم 6 رقم 7 میریم پیش پیری رقم 6 زده شه پلنگو بریم دار شکل ما اکای سفردون 200 روبل دیگر اونا همه در بود گوی رفت رقم یک گولی فرموش 11 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 23 رقم 4 23 رقم 5 10 رقم 6 پلنگو 21 چو شاکای سفربک رقم 5 شده هم اکثر شده پلنگو زنده و سربلند و خانوما باشه اکادون یک لایکی رو زیر میکنیم و میریم دالشی او شمیره شه پلنگو گلا دا اوتا کرده که کنترل سر کرد ای زنده و سربلند باشه اکادون هم اکثر شده ای نارتو میشه پلنگو اون میگه میشه پلنگو اون میگیم دوست اون باشه که گیر دست دید در سرشونیم در یک گلی اکتون میکنه گلی که جنون نبینیم یکی گلی که با مردک بوده جنون هم شما چیکار میکنی نه با انا شرمندگی او جنون برو ما مردک برو ما میوشکری کردی که مردم بریم اکای گرگ 1100 دیگر شیدن اکای بارزو شیپانن 400 دیگر اکای سفر شیپانن انا 700 روبل دیگر اکای باسماج 200 روبل دیگر اکای گرگ شیپانن 400 گرگشن 400 دیگر اکای الهام شیپانن 700 روبل دیگر نه درس ایشو تا میبرم با همه نومه بشه که دیگر مونده داره اکای 5 20 6 20 7 22 1 22 2 20 3 20 جانان تو او خمره گناه سیویا بو رقمی دیگر او شما رقمی دوی شپانارو همه در بود بولین همه در پیشتری شما
قلعه او تا کنه که پونتافون تا کنه اون میگه من شی پلنگو زنده و سربلند خانواده بشه شده دوست آن باشه که زیر دست دوست در پریشانی و در درماندگی اون میگه میگه که جانان تو خدمای بازی کرده چی پدر نرلا دوست همین زینو کلی گلای بازی نیست این پدر تو چی میگه خب بگو اوناش ما آخرت میشه چند کچور چند ده گفت چند شده نه خلاص یک سیوده برمان یک چند گفتم چورا 20 گفتم 10 گفتم شده بریم اگر خاکی کنه گفته باشم زنچه 10 11 بود 4 سیویک 4 سیویک 4 سیویک سیویک شیپران بریم اگر گل شیپران 900 دیگه دونا اگر بارزوب شیپران 900 دیگه دونا اگر سفر شیپران 600 دیگه دونا اگر بوسماجی شیپران 100 دیگه دونا اگر گل شیپران گل گیشه 300 دیگه دونا اگر الهام 600 دیگه دونا این دلچی یک گفتم اگر الهام شیپران 700 100 درون دیگه او خبر بنای سیویا bu yakar de گوشان سفر سه 20 جان تو او خبر بنای سیویا چون از سیویا پیدا جون میره دارشی رقم 2 رقم 2 12 رقم 3 4 32 یک 32 بود رقم 3 12 رقم 3 11 رقم 4 20 5 21 6 10 7 20 یک شی پلنگو 10 انا که کجا 21 یا میگیم اکو برام دو سه سالو شی پلنگو رقم 4 5 برای کشرنا میری اکادو برای رقم 4 5 برای رقم 4 رقم 5 میری شی پلنگو اکای گو رقم 2 6 میری اکای الهام رقم 3 میریم یک هفت خولیه اکای ورزو رقم 1 بریم هفت موافق خوله شد فرانگو اون میگه شد اکای بخلا چاپ گاب نیست اکای بخلا چاپ گیرتا اکای بخلا جو خوش نه اکای بخلا جو ایزه بوساچی ما اکای بخلا میگم میخوام نه بریم دارش ها مکسب شد نه زنده و سربلند خانواده شد فرانگو دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی رقمی 4 و 5 برای کردن 4 و 5 برای 4 شده رقم 5 میشه فرانگو کردن ازش شده اوشان 1800 روبل اون میگه اکای بخوانه وقتی که دسته دیگه پارتیشه نه میگه رقم 4 و 5 شده فرانگو 4 شده اکای بخوانه شده خیلی خیلی پارتی دسته روبل دیگه های کف نده اوشان اکای گل رقم 2 6 300 دیگه نمکه جان اکای الهام جو رقم 3 300 دیگه نمکه رقم 7 اکای ورزوب رقم 1 توی 600 دیگه نمکه میریم اکای بوسماچی شیپران 200 دیگه پارتیشه میداشی اکای بوسماچی هم شینر اکای 200 دیگه پارتیشه پران جان میریم اکا هم در برد بوده در پیشروی اکای گل میگه یک 6 میریم اکای بوسماچی هم فهمیدی شینر اکای بچه اکای سفربگ بوده اکای جان اوخه همین خودان شینر کورای اوخی لیتی میخواهی شون اکا بچه ما کورش هم دیگه سیوده ما همون را گولی کشته گلون شیر نه این اکا یک من 22 شد یک 32 بود من خیلی 22 شدم اکای لیپتیجو میخواهی و رقم خوره شیر است هم بکنه میشه اکا میریم رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 1
دهما خدم بیستی رقم 2 20 رقم 3 20 4 میکفونه 10 4 22 اکل سفر اینا گفتی اخیر هم گمده میرن 14 رقم 5 میکو هم اکثر اکل لیتوین دوبرو پجالو و دکا میرن دار چکو هم اکثر شما زنده و سربالا بشه اکل سفر رقم 7 پافتور شیرینه رقم که میرین 14 رقم 5 سوتاش میکنه نه اصلا برا اکل لیتوینو شیرینه رقم گفته تا شیرینه خود رقم خولی نیست رقم سامون میشه رقم دا او چابرنس رقم یکم مدام خیش کنیست به حوض خوری بشه باز کنیم اکل باسمات پافتور شیرینه اکل لیتوینو خوبه سوز رقم من اینجا در خوریش هم میتونیم بجنگ شیرینه بریم اکل باسمات پافتور شیرینه اکل بوساچی اکل گل شیرپران 100 روبل دیگه دونا اکل یک اکل ورزو 500 دیگه دونا اکل سفر شیرپران 500 دیگه دونا ای تویش 600 داشت اکل رقم 4 کارتا زد 2400 10000 من نفهمیدم کارتا 22 دیگه تو برای اکل میری اکل سفر رقم 4 600 داشت اکل 2300 روبل دیگه دونا اکل باسمات شیرپران چند پارچه کرد 700 پارچه شیرینه 500 روبل دیگه دونا اکل گل شیرپران اکل گل گیشنا 200 روبل دیگه دونا اکل الهاجون 200 دیگه همه در بود بوری همه در پیشنهاد رقم 5 11 تو برای اکل رقم 6 11 رقم 7 20 اکل شما مرا بخشید رقم 1 22 نه اکل لیتوینو رقم 2 روی کنم شما دیگه شیرپران 20 آمد اکل لیتوینو رقم 3 22 رقم 4 10 اکو مرحمت رقم 1 رقم 3 برای 300 روبل اکو برادر مرحمت برای رقم 1 رقم 3 اکل گر 2 6 جوش دای میریم 2 شگه اکل گر اکل باسمات 4 اکل باسمات رقم 7 میریم سویبو رقم 4 و 5 سویبوش 5 چای گر گیشنا رقم 4 اکل سفربگ رقم 4 4 اکل سفربگ 2 اکل لیتوین 5 سویبوش گر گیشنا رقم 5 نمیگیره اکل میریم گر گیشنا اگه در لیتوین میتونیم گرم اکل لیتوینجان میخوایی کل اکاونت چی میگه شیرینه مگه داخل میشه جو او میگه شیپلاگو هم اکثر شیپلاگو زنده و سربالا میشه کو برین دارشی بولشی میشی اکاونت میجو هیچ شیرینه بودی نفس شیرینه 5 دفعه هم لیتوین 5 دفعه شیرینه دوباره دفعه او میگه من زنده و سربالا دو خونمو میشه پاپاس شو خرید رقم 4 قد اکاونت پاپاس شیرینه او میگه شیپلاگو من زنده و سربالا دو خونمو میشه او شاه 1800 اکل لیتوین 5 میگه شیرینه میره دارشی رقم 1 شده رقم 2 میشه فلانگو او شاه 1800 جارو میدم با پیش میگیم هم کسا شده بیو من خطیت پران 4 میگیم اکل گل شیپران 500 پارچه شیرینه میریم رقم ها 5 انا اکل 5 لیتوین او میشه رقم 7 اکل بوسماتی شیپران 200 روبل دیگه دونا رقم 4 اکل سفربگ 2000 دیگه دونا من دارشی اکل محمود شیرینه گفته رقم خولی نیست شیرینه صبر میکنه او چه دمه اکل محمود او چه دمه است رقم ما خب بگوی بعد اکل لیتوین بعد یک آدم خیر اکل محمود جون شده که محمود جون نه بابا اکل محمود جون او مریم یک 6 500 که گفتم بریم رقم 2 20 رقم 3 20 5 اوکی رقم 4 31 رقم 5 10 رقم 6 12 رقم 7 11 رقم 1 21 4 شواکه رقم 5 با 31 نظر اون 31 میتگی او شوا 5 دمت 900 رو دیگه شد 5 4 تا 5 فلانگو
او میگه شیپالنگو هم اکثر شد زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شود لبگریجا بگرید لبگریجا بگید دوش از پاستور ارکای گوجان ایتمی یک کتاشان شیرنا زنده و سربلند و خانواباد باشین لیتری دوازی پلاستر 5 بزرگ شیرنا خوری شما گام نزنم میریم دارچی میریم شیپالنگو و اکثر 5 یک گلی بسن گام نزنم اکثر گل یک کمی یک گل شیرنا شما در کم میریم اکای گوجان اکثر کنید اکای بارزوب 400 دیگر شیرنا اکای سفر شیپالنگ 10800 دیگر 10200 اکای بوسماچی شیپالنگ 100 روبل دیگر اکای گرگ شیپالنگ 100 روبل دیگر اکای هونجون 100 روبل دیگر میریم انا معكم يا خجوز اكاي لتوين اكاي محمود مش اخت خجوز ميري اكاي لتوين نفسا دور شيدا ميري ميري اكاي سوب شيبا اكاي انا قلق شيبالان 300 بيجادونا اكادونو هم اكثر شو شيبالانگو اكثر خولي نيس شيبالانگو صبر میگه اکای جمع شدم داول شبرای سو شیدن اکای 5 21 6 6 20 7 7 22 1 1 10 2 آنها گفته کارت داده سازی 2 20 3 3 20 4 کمی 4 11 اکای بوتا چاپ او شاشه فلان میره کمی یک هم ماده بود گل شفالانگو گلی ترزا کس همون نوز کنه خوش میجاشون برید اون میگه میره درشی خولی میشه شفالانگو صبر میکنیم زنده و سربلند خانواباد باشین توی در این خانه مبارک شود حاجی سارباز آج چند درستک برایست میشه نه زنده باشه خجانی ما اکای جمشید آج چند برایست بخجان هم اکثر شده شفالانگو دوست آن باشه که دست دوست در پریشانی و در درموندگی میریم درش کرونا فسیم добро пожаловать میریم درشی حافظه کم یک توتاش که شفالانگو اکای گرگ شیپالان 100 دیگر اکای ورزوب شیپالان 300 دیگر اکای سفر شیپالان 10700 دیگر اکای باسمات شیپالان 600 دیگر اکای گرگ آدم گرگ اشنا اکای ایلهام شیپالان آدم نخجونی من میریم درش بله اکای لیتریجی اکم تیشیدن اکم یک 22 اکم 2 31 میون 28 کس اکم 3 21 اکم 4 20 اکم 5 شیپالانگو 10 اکم 6 21 هم اکثر شما کجونه ما اکم 7 11 اکو بو اکم 2 با 31 او شاکا اکم 3 هم اکثر شما شیپالانگو لبگدی لو فولای ازم اونو دفتر بگذم دفتر تامه برن اونو شکیمه پدا بله دارش اکم 2 اکم 3 شیپالانگو هم اکثر شما کجونه ما سه پاپور اکای موجود سخن رکوت شیدن بله دارشی هم اکثر شما زنده و سربلند و خانواباد شیرینه دوست آن باشه که دست دوست در پریشانی و در موندگی او هم اکثر شده رقم 2 رقم 3 پوتاش میکشه نه نه خون نخجون ما زنده و سربلند خانواباد باشین توی در این خانه مبارک شما اکای گل شیپان 500 دیگر دونا اکای ورزو شیپان 200 دیگر اکای سایجون اکای سفر 10600 دیگر اکای بوسماچی شیپان 500 دیگر اکای گل گشنه پافتورا کجون اکای الهام رقم 3 کجون اکای گل گشنه پافتورا کا اکای الهام 1500 دیگر شما میریم دارشی گل گشنه پافتورا کا بریم اکای گل گشنه جامعه مکدون ما اکای گل گشنه جامعه شیپان اکای 5 اکای پافتور شیرینا 5 رقم نگیره داخل میگم از کجون میریم اکای گل گشنه پافتور شیرینا نیستا اکای لیتوین 5 جمع گیری شیرینا نریم لیتوین 5 جمع گیری اکا اکای مرا علیش کنیم خولی شما گام نزد اکای گل گشنه او اکای لیتوین
اکای لیتوین رقمی 5 اولی به اکای گرگیشن زدن که رقمی نام بگی یا رقم تماس شده به اکا جون گام اکا جمشید جون اکای گرگیشن جواب تشه نه میری اکای لیتوین رقم 5 800 روبل دیگه دونا اکای گرگیشن جون خوری شما گام دو رقم تا پاس کنم اکا جون میریم دارش رقمی 3 20 4 خوری شما گام رقمی 4 22 میریم 5 رقم 5 21 6 رقمی 6 32 7 رقمی 7 31 1 رقمی 1 اما 20 رقمی 2 20 وارد جزی که رقمی 7 اکای بوستاشه او شاشه نه میریم اکو هم اکثر شوشه پلانگو زنده و سربلند خانوابو دوشیم تو در این خانه مبارک شنگه او زنده و شکوی من هم اکای گرگی شده و خوری شد چوبان اشتیمه درگاه رقمی 6 6 32 و 23 خون بخدو میلیون 31 شخص بگنی 31 میلیون 31 رقم 6 شخص اوی شاکای گرگالی هم گرگ نامش گرگ دو دیگه چه میشه شی پلنگو او مگه میگم رقمی ها اکای گرگ او شاشه نه میره دالشی گل ترزا که سایمون اسم خوش میگوش برزا میلیون 31 خراب شمیه اکای گرگ شی پلنگ انان 100 گل ماشه نه اکای بارزو شی پلنگ 100 روبل دیگه دونم اکای سفر شی پلنگ 500 گل اکای بوسماچی میلیون شکستن که 400 گل اکای الهام شی پلنگ جون انا 900 بود 800 روبل دیگه اکای لیتوین شی پلنگ 700 روبل دیگه برین دارش او ایلوزوز میوشکنی در رقمی 7 12 دوم رقمی 1 10 اومد رقمی 2 شی پلنگو 21 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 21 اکادیو بارا مدونه 200 روبل شی پلنگو رقمی 2 رقمی 4 رقمی 5 بارا کرده 200 روبلی میره 2 4 بارا کرده 2 4 6 بارا کرده شی پلنگو بارا کرده رقمی 2 4 6 اکای بوسماچی رقمی 7 میره دالشی اکای الهام رقمی 3 میره دالشی اکای بارزو رقمی 1 میره دالشی اکای لیتوین مدونه رقم 5 شیدار لیتوین دواره 200 روبل مدونه که لیتوین 5 بارا همون رقم 5 اکای لیتوین هم دور آورده میریم اکو هم اکثر شون شی پلنگو 1200 روبل او شوا گل لبوری افتماد پلان تق میریم زنده و سربلند و خانواباد شی پلنگو دور کام موشکگیر از دست دور در پریشانی و در درموندگی او مگه میریم این نارتون و کوی مفسین دو پرجان راست گل دو تا کردیم که فاطمه نستا کردیم دوستان همه جا ولی وطن در یک جا گل دلدانه ای من گل دلدانه ای من میریم دارشی آن اکا کدونه من رقمی دو نشون رقمی 3 پرایمین از پرایمین او شما 1200 رو شی پلنگو میریم دارشی آن اکا رقمی 7 اکای باسماچ اکای بوسماچی 200 رو دیگه میریم دارشی سلام علیکم سوری خوبی سلامت خوب بردا اکای شمسی علیک سلام شکر الله خدای خودت تو بخا جون رقم 3 اکای هجوم 600 رو دیگه دونا رقم اکای ورزوب شی پلنگ انا اکای ورزوب 100 فرق شینا میریم انا رقمی 5 اکای لیتوین 500 رو دیگه دونا میریم در بلیک شانسمی 100 روبل شینا میریم رقمی 3 رقمی 3 21 4 رقمی 4 21 5 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2
11. این میخواد کجا وارا بده 400 روبل شروع رقمو وارا کرد 400 روبل شروع مرحمت وارا میدونیم اکو وارا کرد رقم 3 رقم 4 رقم 5 میره برای 400 روبل اکای گر میدونی که هر رقم تا اکای گر 2 6 میریم اکای گر 2 6 دروردن میریم دارشی اکای بسمت رقم 7 دروردن میریم دارشی اکای باردوب شیپران رقم 1 کمیدور شینا میریم یا کنه گران گامین سامي ربي پارتون یک پاس سامي پارتون یک پاس اکای باردوب işte پارتون تولا اکای باردوب او میگه خشان شینا او میگه اکاجون یا کمیت داکای لیترین تمام اکای لیترین اگر خیلی شینا هم اکثر شون شیپرانگو زنده و سربلند و خانومو بشین اکای باردوب اکاجون ما خشان شینا او میگه شیپرانگو زنده و شیدا هزار نفر بودن اون اکا اوچیار تمام اکای دلیجان خوریشان آباد اختار شینا اکای دلیل تایوشان خوریشان آباد اختار میریم رقم یک اکای دلیل میگی شینا میری 2400 اون شاکرد اکای دلیل رقم یک میگیری انا سه نیشون رقم 4 میریم اکای باردوجون خوب شینا زنده و سربلند شدیم اکای دلیل رکت کلاگوز برای میزنم اکای با دیوار رقم یک اکای شینا میدار اکای گر شیپران 100 روی دیگر دونا رقم انا هاف اکای باسماج اکای باسماج 200 دیگر پارتین اکای لیترین شیپران 100 روی دیگر دونا اکاجونه ما هم اکثر شیپرانگو اکای شانزده خوریش اکادو گام نتکم میریم 4 روز 500 اوکی سفر رو گرفتیم گام نتک 4 پاپ گام اوکی 4 روز گام نیست میریم دالشی چهار روز 500 میریم اکای سفر تو پاپ رفته دیگه نمیتونی خطی 4 خطی 3 پاپ رفته جی 500 رفته چه پاپ میری شیر نخدود ای خدمت میتونم نشانه ای همه دا برد بوری رقم 4 11 5 22 6 20 7 22 1 11 2 20 3 10 اکو هزار دوستانی برا چوشانی اکای محمود اکای گفتا گریش از شگه مکجون دیگه مکجون دا اول چابنا اسم خولی چاب بگیرو جوان مثل اکجون فقط مثل جومشه اون اکجون بریم ولی رقم خونه اکجون صبر نکنه شاگردی خیلی اکو وانش رقم 4 رقم ها میرم رقم 6 برا درو مرحمت 1200 اکای محمود ایفید یا اون خفا شیرنده یک اون شیرنده ایفید خفا اکجون بریم اکو 4 ها برا کنه مرحمت برا 1200 کی میده شیرنده اکای الهام رقم 3 بریم تمام اکای محمود قبل است اکو رقم 1 2 6 4 سویبوش او اکای لیترین رقم 2 اکای لیترین رقم 2 اکای گور رقم 6 میریم اکای گور رقم 6 رقم 2 4 سویبوش 2 4 2 4 اکای لیترین شیپران 1100 دیگر رو میکشه نخده اکای گرد 1000 رو میکشه نخده اکای الهامجو شیپران 600 رو میکشه میریم 2 4 خولی مونسه شیپرانگو ادامه به ای مایدان برای 1200 رقم 2 4 خولی تمام اکای دلیجو یک دبودی پاسه تخمه میریم ای دو میگو یک جور خوله شیپرانگو یک چور رقم 1 4 خولی یا شیرین نار میریم تمام رقم 1 4 اکای لیتیجو یک تایفه فهمه خجو رقم 1 4 دواره 1200 خولی انا کمین 4 خانه شون نور ای 4 ای 5 میمون تمام اکای نورو توله 600 دیگه شیرین پاسه که میریم دارشی
اکر در اینجا یک خوریت تخوری میشه تدخل نتیشنه و اوش شده میشه پلنگو میرم اکر جانو و رقم 4 رقم میشه شه پلنگو 5 افتوی 5 چون رقم 6 میری 5 چون رقم 6 میشه پلنگو رقم 1 4 خوله 5 چون 6 7 1 خوله 2 ساکینی اکر هم 4 خوله 5 میری داشتی 1 2 3 4 5 6 قبل از اکر دوی پارتوشینا اکادون پول پارتا بچه میگه میشه اکتوز من در پول پارتا سیتا پارتی من بودم اونجا اکادون سیتا پارتی من دارشی هم اکثر شما دین آن کمی شی پلنگو کسی اوش شاشری نه اکل اونجا ایستون بکافون وای پارتیشه نه میریم میریم رقم میشه اکل اونجا 600 رقم من اکل بامه دوی میشه اونجا 600 پارتیشه نه من دارشی رقم میده اکل لیتوین اکتا میکنه اکل گرگ شی پلنگ همین خدا اکل گرگ پافتن 1000 دیگه دونکا 1000 پارتی اوش نش 1200 بود 100 خیلی تونگیمه اوش نکم این درشی ویگ 12400 درشی او اکای مصطفی جان خوشان شه نه اکادون صدق مکا سلامتی و اکادون اکای خوله ز او شبرنج مکان چندیا اکای معمولی ورای کش اکادون 1200 شه نه میگم که اکای معمولی رفیق اومد هماش دادم اکای لیتوین جو شه نه خوبی اکا آمد اکای لیتوین 1107 شه نه اوش اکادون میره درشی میریم او اکای لیتوین جو اومد پول داوا اکادون ما گفتم که اکای کافون داخل گروه رفته شه نه توغرا اکای بگم میکفون برای شه نه بدرو خب خب ها برای 4800 بشه پلنگو میریم پیش اکا بریم اومد پاوا کجا میکفون شه نه همه دا بود بوری همه دا پیشروی 5 6 پاپ اوکی 5 6 5 6 اکای پاپ که ویگی شی خاطر شد 1000 برای خطر اکرین 1000 برای نوشنا اکای الهام اکای گرگ جواب شه نه 5 6 پاپ نمیگه 5 6 اکای نمیگه خام میکفون شه پلنگو یاسمی اکای لیتوین یاسمی در روزی شه نه اکای لیتوین یاسمی در روزی یاسمی گرم نیست رقم 6 6 22 7 7 10 1 رقم 2 20 3 3 10 2 5 5 با 22 از سال کارتو من اکادون ما بولو برا 5 6 همین برا کرده شه پلنگو دانا 2000 400 انا کمی دوی برا شه پلنگو خور با اون تون شایشتیم برا 10400 بود جمعی 1200 جمعی 1200 4800 تقسیمی 2400 برا 2400 روبلی چه پاس برا سه دا برا پاس اکای باسمت پاس میکنی میدونه شه نه اکای باسمت سه پاس کرد شه پلنگو میری 7 نشون داد 6 7 میریم اکای باسمت جواب شه نه مرد دیگه پول کوفی پولت در خانه جمع شد سکر جون خبوزو یا اکای باسمت پاس کردم الکس اکای مرد میریم اکای گرگ اکای انا میخائیل
پس قابل گرگ میخایی انا وین هر تو رکجون بکش رو تقسیم کن شیره نه بکش کشیدن باشه بکش اخیر پای من شه پلنگو همون میگه شه پلنگو اخیر میگه بکش تمام اخیر لیتینم بوزینگر میگه بکش و پاپشون گابل اخیر لیتین سوخان کن شیره سوخان کش گابل اخیر کشیدن باشه بکشین ایمون چی میگه ایمون کارت کشیده خود شوی نه او زنده باشه کجا ما زنده و سربلند خانه آباد باشین بریم شش چون همین خمیر خالی پای می 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 اکا الهونجا اما 1400 هم ماشینا بریم پرام نکجون من هم خیلی بود دوری هم پیشای شیرنا خیلی پنج هم یاسمیتون اوکی اکای گرگاله اکای لیتوین یاسمیتون اوکی شیرنا یا نه اکای گرگاله اکای لیتوین نه باشه همه در برد دوری هم پیشای شیر پلنگو 4800 اکای پنج 20 6 11 اکای لیتوین شیر پلنگ آش بولدون با 20 دی 11 بودن میدم بولگه بینو کی ها 11 از تانی کارتون شیرنا اکای پای من آش اکا مریم آش اکای لیتوین شیرنا آشا اکای در لیجو رقم یک اکای شیرنا میره در اکادون سرکا دارچی ولی گردم ایخدو دختری مردم میگه مریم اکای لیتوین آشا اکای گرجون دوش از پافتور اکاجون مریم اکای باسماج رقمی هفت پافتور اکاجون من جواب شما میتون شیرنا ای شیف دوبرو پجال و کل که بدیل از درون شما اکاجون هم سوستی اکاجون من شیف میگه که شما دین کیروتون автомат میگه خویوتون شریک بیا چی بود اکای خویوتون چی بود گرانات هم بخشی بس بوی او اومدی بخشی بود بریم رقم 6 میره شیر پلنگو اکای باسماج پافتور اکای باسماج 4800 کرد بریم من اکای تیتر دامی اکای چای در کدوم کانال گاندا بیسودگی مکان بریم اکای گلجون اکتا رقم اکای دلیر شیر پلنگ رقم یک شیر نمیمون تا کجا من که بوشی 700 پارتی 600 دیگر اکای سفر رقم 4 2400 دیگر بریم اکای باسماج پافتور کجا رقم یا پولیما بود شد 200 مینوس اکای باسماج شیرنا بریم اکای بارزوف شیر پلنگ اکای انا یوسف گرگ 800 دیگر ماشینا بریم اکای الهونجو شیر پلنگ 1300 دیگر اونم بریم اکای لیتوین شیر پلنگ او بودی 4800 میاد 4700 روبل دیگر بریم ایودا لاب اکای محمود جون اکای محمود جون بریم اکای باسماج پافتور نباشد اکای محمود رقم یافتم تیم کای پافت شینا میبینیم اکاجون پنا پافت شینا اکای باسماج میبینیم شینا پافت تا باشی تمام اکاجون پرابلم نیست اکا بریم اوه ای اکا او 700 پافتای شیر پلنگ کارو چی 100 میز بود 500 اکاجون ما 500 شیر پلنگ دوباره درم 200 مون 200 اکاجون 100 مون بود دوباره درم اکاجون ما اینا 600 500 400 دوباره 200 درم اکاجون دوباره 400 روبل اینا اکای ما میریم دالشی ما اکای محمود جون میگم بهتون گام اکای باساجو خوشا شینا زنده باشه اکاجون او میگه میریم اکای محمود رقم یافت اکای محمود جون رقم یافت شینا اکای محمود رقم یافت رکت میکنید اکای لیتوینیو یک بوزی داشت شینا بریم اکای محمود ها فرخ دکتر که التماس با افیل پیش شینا رقم 6 10 رقم 7 21 رقم 1 12 رقم 2 20 ها اکای لیتوینیو هم پر شینا رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 bu raqam 5 raqam 6 میلیون اکانت